задания. Максим завершит. Фората накиш. Салом алейкум шефаланго. Ау. Хиш клаксас. Менайсин. Силкара мепартоем. Шумо дар шефаланго инҷа чатай фамди? Чата мечхи инҷада сабшина бурмада мегирам. Акай вали салом алейкум. Акай вали чӣ хели сози хуби? Саломатиё чӣ хели ака? Нигах кун. Инҷа охирин бурда ини фамди рафтаги. Ини рош мекунем дига. Акай вали ҷон чӣ хели саломатиё хубай? Акай вали шаша бигиремиш. Аввал баямон. Шаша акай вали монаш. Акай вали ҷон шаша хитай. Акай вали чӣ? Акай талоб хуш омадӣ. Акай талаб салом алейкум. Акай талаб акай редми рақами 7. Қабул алейкум. Ма как сабр мекунем. Шогирд навай бози саросмат мекунем. Акай редми ам 7 хитай. بنویسه موزی ولی اخ سلام علیکم سلام آقا جان فخردین یک کسی تمام آقای فخردین جان یک کسی اخیتای می نویسیم دو دکا کی یکم نویسته های دارید اوه امو آقای فخردین یک کسی اخیتای بعد آقای فخردین آقای طلاب بود چورا گریتای تمام آقای طلاب جان چورا میتیم تا چیو دورینه شیفالانگو چیو دورین اکوی ما چارلز بود شیفالانگو دای فیلم نبوده چارلز بود شیرنا دای فیلم نبوده اکوی ما سهراب اسم آقای سهراب جان خوش آمد آقای سهراب جان سه گرفتگی ان آقای سهراب جان پنج هم میگیم تا جان آقای سهراب آقای فخردین سلام علیکم آقای طالب جان سلام علیکم آقای ریدمی آقای ولیان خوش آمد شیفالانگو پنج گرفت آقای سهراب کی میگیره شیفالانگو اکوی ما رقم داد شیپانگو رقمی درام میگیریم میریم دالشی پنج آقای سهراب دیام گرفتم تا زنده باشین اکوی ما شیپو زنده باشین راکت کدام میگیریم اکوی ما آقای سهراب جان آقای ولی جان آقای ریدمی جان آقای فخردین آقای طلاب آقای سهراب یا راکت هم میکنه تمام میگیریم بازیا میکفونیم دو تمام شده میگیم 300 رفت قبول آقای ریدمی جان 300 اومد شیپالان باز میبینیم شیپالانگو یک لحظه هنیس بیران چوت پوش بودیم نکالیس دیگه ما دام نمی‌کنم کردیس ای آکاز ما تنیم هست اکو آکای حافظ ای واتساپ ای زبیربان ما دنیم هست دست همچین نمید است دا تو ما داک باز با آکا جانو بخشیش هم میتونم گمی زبیربان مناساز کنیم بازی هم میگیریم میکشیم هم مثلا رقمات ها نویسگی شیر پلانگو یادم میتونم توقعات میکنیم دیگه به پاوزه میرویم اینی آخه نور چرا ایده من اصلا شیپالانگو کی چند خدا پافته که من اصلا که کی چند خدا پافته نور چور چند شیپالانگو بنا اصلا که کی چند خدا پافته که ما تمام اوجه سرشد اومده سر پوشو بدونیم نیو خود نیو
باز یک مینه واتساپ آخرش 04 اکی 300 روبل روی کرگی بسو باز ساروس مناشا اکاجون بخشش هم مینوتر او زمین یک کبوره به دوانویشه آنم کوچه دوای میبیام تمام شیپانگو می نسیم میریم دار چیکی کی چند خدر پاک زد من خوزی همه خونم میگیم اکای سهروب رفتیم شیپانگو اکای ریدمی شیپانگ 300 روبل دوم داشت نر اکای طلب شیپانگ رقم چنده گیشه اکای طلب رقم 4 شیپانگ جون اکای طلب جون آخر دکه 600 اومدای میریم دار چی انا اکای کی چانس پارتی اکای فخردین 800 اکای سهروب 800 اکای فخردین 800 بریم اکای فخردین شیباچه 800 دو مدای اکای سروجون شیپالان 800 دو مدای اکای ولی پارتو دار اکای والجو راکتش کن اکای والجو راکتش کن بوزا بو کافونی بداویم بریم دستش کن تمام شیپالانگو میریم دار چی یکم بازیمون شیرنا تو زواد میکنیم کادم دکی توز بیا ایوای میریم اکای ریمبو جون اوت شده کجونی ما سارسمان نشه تمام اکای والجو راکت کا باز میکنه اما اکای والجو رفتنگی بریم یکم بازیمون مونوش برش رفت تصوات کن شیپالانگو کم اکای صبر میکنیم دلار یکم بازیشه کم اکای رو 70 نمیشه مکجونو مونوش تمام برش ای رقم یک دام کادم این دکی توز بیا ایوای میرین برا ای رقم سه میرین دزای مون توشتی قبول اکای ورجو راکتش کن رفته سیم اکا راکتش کن اکا جونی ما افیم توشتی یا چون گرینه اکوی ما چند دو بود سه روز اکوی نتلایی بودیم اکای سرو جون سوزی خوبی دیدی که وای اومده فهم دی می برویم یوتیوب میریخته که چقدر بخونی چقدر خوندن میگیریم تمام رفتیم شیپانگو بچه ها اوضاع رفته سایخی سب کنید زر رفتنگی تمام بریم داشت شیپانگو کده میزن اشک جان شبه یا بورده تمام یا بورگه بکوشم من برش نفسیم که رقم سه میری بله بریم شیونه کده میزن اشک جان شبه هم افتونده بزنیم بچه ها رفتیم بله اکه همون کارتای شیپالان همون کارتای که ولی جون همون کارتای رفتیم شیرونه کده میزن اشک جان شبه حساب کتو این کارا که نویستی فهمیدی؟ رزمیر مون فهمیدی برای حساب کتو نه بون یک حساب کتو نمیکنی بیو رفتیم اکای ریدمی شیپالان اکای ولی جون اکای ریدمی 7 ایختای 300 فکر 300 داشت اکا 209 اکا جون یا خزم اکای فخردی یک کسی ایختای 800 پارتوتی 609 اکای ریمبو جون نویست اکای یک مچ را دختی اکای طلب 4 ایختای 600 پارتوتی 509 اکا جون سهراب اکا جون 5 دو ایختای 800 پارتوتی 609 اکا جون اکای ولی جون راکت تک نشه اکای ولی جون اجداد میکنه اکای ولی جون پارتو یک لازم است نکشن بخشیده اکا جون یکم بوزیای میروا هم کسا خوش اومده زنده باشین چند روز بود خاطرشناس شیفانگو اکای را پولش اومده 300 روبل پارت افتای اومده اکای ولی جون 300 اکای ولی جون رقم 6 ایخته 300 پارت افتی 200 میمونه تمام اکا جون میکشیم رقم 3 رفتیم کدام میزان اوش باشه رفتیم کدام میزان اوش شوا رقم 3 20 اکا جون میکشیم رقم 4 22 اکا جون خوشویی کن رقم 5 رقم 5 22 اکا جون رقم 6 دا رقم 7 20 اکا جون رقم 1 20 اکا جون خوشویش کن پولیسویش کن رقم 2
قبل شنو قبل دیکو 20 من خودش میفهمم 20 بچه‌ها کارتا ما ورا شدن رقم 4 قطعی رقم 5 22 ورا در کدام ورا میدونن کجا بود رویا 22 ورا کلا رقم 5 میره من همه شیرونم 6 ورا تمام شی پالانگو می نویسیم که کی ورا درست سویبو رقمو مرحمت کنین اکای هم خیلی جمعش کن هم خیلی جمعش کن قلبی 4 و 5 اینجا دمونش 4 و 5 رقم کسی رو ورا سلام علیکم بالا کا شوگیردی نوای کما کا شی پالانگو مونوش اینجا تمام گمرو بودا که اینجا مونوش تمام رفتیم می نویسیم شی پالانگو که اخیر انجام سلام علیکم بنویس ورا کدا رقم چند کی در اومده بنویس اینجا ده بنویس ورا رقم 4 و 5 کداگی ورا کدا بنویس کدام می درویا رقم 6 بولودا رقم 6 اکای ولی درو وارد شی پالانگو رقم 1 3 ورا در اومده اکای فخردین شی پالانگو رقم 1 3 اکای فخردین در اومده بنویس او بنویس اونجا ورا کدا او اکای ولی جون 6 درو وارد او رقم 6 درو وارد اوکیا اکای پارویز یکم 6 7 درو لگا که اکای پوخی رقم کیه ایوان نمیشه او اکای پارویز بیرون ای اک بوکیل سور اکای سوروب دو دوارا اکای سوروب رقم 2 درو وارد رقم 1 3 اکای فخردین درو وارد رقم فایکی بود رقم 7 اکای ردمی اکای ردمی ورا ردمی جون ورا دم دروی او بستو اکای ردمی ورا دنستی رقم 7 اکای سالودین ای رفتیم دالشی بنویس میرین دالشی شیپالانگو هم کسات شما ده اکای پاریجون شیپالان بناباد رفتیم سیمشا شیر نب رفتیم اکای ولی چه بتیم شا اکای ولی جون 6 اخر گرفتگن کو 300 رفت قبول اکای سخن نکن لزا رفتیم دالشی نویستی بنویسیم اکای ولی رقم 6 درواله اکای سوروب رقم درواله اکای سالودین رقم 7 درواله اکای فخردین اکای فخردین رقم 1 3 درواله تمام رفتیم کارتا را جمع کنید کاش بریم شیپالانگو کدامتون پولتون نمیرسه راکت کدام گیرید اکای کاسیدان اوش ولی جون شیپالانگ 302 ماده شیدن 500 دوری 800 را شو بریم شیپالانگو رقم 5 میریم قدم میرزه اوشک جون شو 1800 رو بود او اکای رمجون چخل اکای رمجون اکای رمزاده سلام علیکم ده اکای رمبو اکای تی سالودین وای ورا در اومدگی اکا اکای رمبو اکای سالودین ورا در اومدگی اکا ورا تمام شیپالانگو میریم افیروتون پیش کنیم بچه‌ها کو کدامی آیش نمیرسه راکت تمام همه تمام برو بریم قبل شروعش بکشش مون بریم شدی تقسیم کن بکشش میمونه شیپالانگو میبریم چوبا اکای پاریزانی چوبا اکای پاریز روی میکنی شیپالانگ زنده باشه اکای پاریز چوبا جان روی میکنی اوخه اکای پاریز شیپالانگ خود اکای رقم نداشته اکا بریم شیرونه داشت کدوم ازم اوشو اکای پاریز سوکتو تمام اکای ولی جون رقم 6 درو وارد اکای پاریز شیپالانگ او 500 داشت اکا جون 200 میمونه اکای سهراب جون رقم 2 تا درو واردی 600 داشتی 300 میمونه اکا جون اکای صلاح‌الدین اکای صلاح‌الدین جون راکت تک نکردی اکای صلاح‌الدین اکا جون اکای صلاح‌الدین جون راکت فخردین اکای فخردین جون یک 3 درو وارده 600 داشتی 0 شدم اکا جون جدما خطا گفتم که پلوس کن اکای سروان پلوس کن اکای صلاح‌الدین جون اکای تشکیل بازی ابو کفونه رفته اکای پارجون قبول شیپالانگ اکای پارجون قبول اکادمی شیپالانگو کیا داناباد نایسه میریم رقم 5 22 رقم 6 رقم 6 20 اکا جون او شما بعد اومدگی نیست رقم 7 رقم 7
11 اکاجون. اینا که پرجون خوب کردی رقم هفته نگرفتی. رقم 1 رقم 1 رقم 1 10 اکاجون. رقم 2 میکشم اکاجون. کوچیمه بیاکه 20 اکاجون. رقم 3 رقم 3 20 اکاجون. رقم 4 هم 22 میون هیچ کنمش کنه چی میریم. رقم 4 هم میکشیم. آش چوا رقم 4 با 33 قطع اکاجون زدی. آش بدن شما اینا بچه کن. رقم 4 اکای که بود اکای طلاب خوش آمدی مبارک شوا زدی. آش چوا اکاجون بریم داشتیم. آلی هم میتک بریم داشتیم. اکای طلاب جا خوب. اکای پاستور می کدام نویسیم. پاستور اکاجون پاستورش می نویسیم. بازی را پاوز را کدر ریس که بوده میشه. چند روزا بدیم هر دم زیخ زرده و اکای خیر میکشید. اکای طلاب اکای سروبجان 2.5 اکای سروبجان شینا 2.5 دکا. رقم 14 4 میره. بله پافتور میریم داشتی. اکای فخردین جان پافتوری. او زمینو شیپانگو ماده یا رقم نیست. تمام میریم. نوبت همین نیستین شیپانگو نوبت اکای شش گل افته قبول اکای شویر ده بینیوی. تقسیمش میکنیم اکاجون. تمام شیپانگو. رقم 4 زنب ده رقم 5 میرم اکاجون. قبول اکای فخردین شیبچه رقم پافتور. اکای سروبجان رقم همون خود اکاجون پافتوره شیپانگ او اکا آخشه میری. ما گوش کن. اکاجونو این کارا نیستیفو. کلام نیست میری. اکای والی شینا رقم. اکای والی رقم 6 اکاجون اخدا که 202 شکل 100 میریم داشتیم. اکای ریدمی شیپانگ رقم 7 اخدا شیپانگ 206 100 میمونه. میریم داشتیم. اکای فخردین شیبچه رقم 1 3 اکاجون درو فخردین 1000 پارت اکا 800 میمونه. تمام اکاجون. میریم داشت شیپانگو. اکای طلب جون شیپانگ اوشک جون شبکه اکای طلب 2300 رقم 4 اخدا 2300 میشه 2200 میمونه. رفتیم داشت اکای سروب جون اکای سروب شیپانگ رقم 52 اکاجون اخدا اکا 306 100 میمونه. قبل سکای رحیم جون تمام بکشیم بچه‌ها. رقم 5 هوش میکنیم. رفتیم اکاجونو ببینیم چی میاد. کیا شیپانگو دانابار نویسیم. 12 اکاجون. نوبت اکا سیاسه برای اکاجونو. اکای رحیم زاده یکم نوبت اکای ریدمی اکای رحیم زاده اکای ریدمی اکای رحیم زاده. رقم 7 اکای ریدمی اکای رحیم زاده رقم 1 اکای سیروجدین. تمام شیپانگو. رقم 1 20 اکاجون. رقم 2 هم میکشم اکاجون. اکای رحیم زاده شیپانگ داناباد یک پیش اخد دکای ریم گستودگی. رقم 3 هم میکشم اکاجون. 11 اکاجون. رقم 4 21 با 4 برد رقم 4 با 21 زد اکاجون. اکای طلبه با آش چوا میگم اکاجون میزنیم میریم دالشی بوشو کارتا. رقم 14 با رقم 5 میریم. یکم خطی اکای ریم بود رقم یکم خطی شیپانگ اکای رحیم جون هم دیده اکای رحیم جون بریم یا بگه چپانمونش بشروش توشه کو شاگرده که به حیات آورد استاد را او خالص شدید دفجه موخی آنا میرین شیپانگو رقم 6 گلی قبول است 3 تقسیم باشه 3 بچه‌ها پافتور باشن بزنه میریم. اکای روماجون سلام علیکم. رقم 6 گلی کاش تمام نبارو تمام میرین شیپانگو که ما کاری سلام میکنیم اکای شدید نه یا دو روز
акай рамазон шефаланг ба навбат рафтестем. Акай рем буа иҷода очида акай рамзода акай сироҷиддин. Ин шефаланго 100 рубл фарқтаги ай. Я Махмуд ме шурӯъ шакал чай другора. Тамом. Монус тақсимш кун. Тамом. Ай рақами 5 беравем, рақами 6 ё? Акай Рамаҷон. Ач исоктом мекам акаҷон. Ма биги даст. Акай Вали. Исаде азу. Бесо. Кани акай Вали шефана рақами 6 ака дурода 100 доштака оошдем. Бугу. Акай Вали ҷон рақами 6 дуровари 100 дошта оошдем. Акай Редмиҷон 7 ай хитай 100 дошти оошдем. Акай Фахриддинҷон яки 3 ай хитай 800 дошти 600 дад монакаҷон. Акай Талаб. Акай Талабҷон Рақами 4. рақами 4 ай хитай 1200 дошти 2100 мемона. У рақам задаги ай. Рост меги у рақам зада ака 2600 мемона. 2700 мемона. Акай 2700. 2700. Кушуб найс. Ана акай Суҳробҷон 5 ай хитай 100 дошти парт 300 дига парта боши 200 дига даст модур акаҷон. Меравем мекушем акаҷон. Омада. Акай Рембуҷон чанд сом парти? Акай Рембу. Да, рақами 5 да. Рақами 6. Рақами 6 21. Рақами 7 та мекушем ку чига мешакл. Рақами 7. Рақами 7 там 21. Де акай Вали шогирд акай ядон рӯз акай соз рафтест ака баъд нарафтест. Да. Шогирд ака то стол данаш акай ядон мегира шефалан. Оз ами 1 соат 2 соат тош мекта уже 100 фоиз мешава. Да. Рақами 3 акаҷон. 20. Рақами 4. анам 21. Бо картамон боварашид рақами 6 рақами 7 рақами 4 вара кадоми рақами 7 мерем кадоми dabara медора акаҷон марҳама 300 рубли марҳама. як се вара гунаис. Биё. На. Даболо якум гунаис якум гунаис кадом рақаму вара кадаги. Мерен шефанаго менесем рақам 1 се вара гуфтаем. Акай Суробҷон кадом рақаму dabara яка? Як се dabara дуромад. Акай Фахриддинҷон. Оз акай Рембуҷон як се акаҷон. Боки да дуромад. Ду се ака вара гуфтаем. Ҳама рақамакоша дуромад. Акай Суробҷон рақамуша дуромад. Бунайс акай Суроб. Ҳами Суроб наис ҳами китобтон нависки худо бифаҳмед тамом. Тамом. 5 душа дуромад. Тамом тош. Тахтара тоште. Тамом ширна даш мерем. Акай Рембу шефалан 400 домадаги акаҷон ма. Аралашкин тоште. Тоште. Мекафонем ша тамом шефаланго мекафонем. Хушру. Тоште. Ина ширна ау након бинем кан я лайка мезан ширна ду та лайка. Мезанем шефаланго лайка рафтем дарси. Хушруш. Касе мез бале ака касе мезана якма даста пеш ба. Касе мезана ширна ошак ҷон шава. Акай Асланҷон салом алейкум. Якубович аз барабан. Вале ака Якубович аз барабан мера. Нарад бинем. Не Якубович ака камака маза неста озира зака шогир кор кадан гира. Камака росгам саломати гам додеста ака пеш бардаста. Tamam monuş duruş. Bura.
رقم 7 میره شیپ پلنگو کدوم اکای اصلا جو بنابرای رفت سیستم شیپ پلنگ شوگیر گاز دانگی تو گاز خواب میکنی وجدان شوگیر دکی در بیسوکتو میکنیم سوکتو کن رفتیم اکای ولی جان رقم پیرون کنیم و اکای ولی جان رقم 6 تا درو واردی 200 روبل داشتی 100 روبل راکت اکاجون کنی اکای ولی ندرو مادای درو ماکا رقمی 6 اکای 6 دوباره بود خودش بخش اکاجون اکای فخردین جان یک 3 درو واردی 00 600 روبل اکاجون راکت اک اکای سهراب جان 5 خیلی نمونگای نمیخواد اکای فخردین 00 تو بولا نگه نه جدا نیستگی اتیشان شدی کنه بخشی بچه ها ایسر میریم اکای ولی جان دواره هستی رقم 7 هم دواره هستی رقم 4 دواره میرویم اکای فخردین جان یک کسی درو واردی 600 دوری آشیده وکا جان اکای سهراب جان 5 دیگه درو واردی 200 اکا جان دوری راکت اکنو اکا جان 400 دیگه اکای سهراب پروش اومده چند 1000 اومده 800 دیگه دونه تمام اکای سهراب جان 800 دیگه دوری 800 دیگه دوری اکا جان بله بله فخردین جان 1000 پاتو خودش شانسم داشت 200 600 دیگه دوری اکا 600 جان دیگهش میمونه اومده اکای سهراب جان میرم اکا جان رقم 7 میکنیم اوشک جان رفتیم او شما بردگی ده رفته وای سی رقم 7 سی او شما کل سویکین کارتلا میخوای میشه خط رقم 1 20 کپا گوش کن اینجاش بخواه توی کن که همه بینم رقم دیگه رفتم اکا جون رقم 2 20 رقم 3 رقم 3 10 این 3 اگه چی بزنه باشم رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 و 22 رقم 6 این جنبروی شای رفته 21 برد رقم 7 اکای طلبه اکای ردمی مبارک بادی میکنیم او شوات اکا جون باسی رقم یا باسی شیپالانگو اکای ولی جان پافتوره قبول هم میریم داشتی اوزی حالش می نویسیم روش بردگی را فقط اوش شوام تمام یکان گفتی دیگه بتونه میشه کوک پافتور بنویسیم اکا جونو همه پافتوره تمام اکا جون اکای ردمی اوشکی جان شبکه ردمی او تنار ردمی میریم اوش شوا اکای ردمی اوش شوا با من تو شوا باید اکای فخردین جان 1002 مدهی اکای طلب جان پافتوره همه پافتوره شیپالانگو اکای ولی پافتوره تقسیمش میکنیم بودی فوکتوش رو یک بله 7 زده بوده رقم 1 میرم اکا جون 302 مده اکای ولی جان شیپالانگ 302 مدهی تمام فوکتوش میکنیم اکا جون اکای ولی جون رقم 6 دور اومد 302 اکا جون 200 میمونه اکای ردمی جون رقم 7 با 30 زدک یکیم 1000 دوری 7 دور اومد اکا جون 1400 میمونه اکا جون اکای فخردین که 3 دور اومدی 1000 پارت افتاد اکا جون میمونه 800 روبل اکا جون 800 روبل اکای طلب همین 4 دور اومد اکا جون 2700 دور اکا جون میمونه 2600 اکا جون انا اکای سهراب جون 5 دیگه دور اومد اکا جون 600 داشتی میمونه اکا جون 400 روبل تمام اکا جون میرویم رقم 1 میکشیم شا او شوا بردگی دا رقم 1 رقم 1
21 Anam خویشه. رقمی 2 رقمی دیگه اوپا یا اکای 22 اوشا بعد نیست راست میبینی. رقمی 3 رقمی 3 12 رقمی 4 هم میبینیم آقا جانو چی میبره اکره 22 چی میده بوشا رقم 4 20 رقمی 5 هم میبینیم آقا رقمی 5 21 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی جون اینی جان برایش رفته 20 بچه ها رقم میدیه مبارک بادی میکنه با 22 زد او شوا کما میگیم فقط او شوا تمام این دو خوش میدونیم تا سراب جان او شاید شیپلا. اکا جان کدام پافتوره بنویسه کدام پافتوره. پافتوره تمام اکا جان تمام رفتم میگیم با پیش نمیشین دیگه کسی چی تو کسی تو اسم چون شدن گی اسم کامنتر خوندن گی خاطر کو صحبت کردن گی تمام تقسیمش میکنم اکا جانو خود یوتیوب تقسیم بچو رقم 1 زده بود اکا جانو رقم 3 بریم اکایی رفتیم تقسیماتش میکنیم حالا اکی سوکتا میکنیم اکا جانو رفتیم اکای ولی جون 200 داشت رقم 6 در آورده میمونه 100 اکا جان اکای ردمی جون 1400 داشت 7 بدون میمونه 1300 رو اکا جان اکای فخردین یک 3 در آورده 800 داشت اکا جان میمونه 600 اکا جان اکای طلب جون 2600 داری 4 تا میدونه میمونه 2500 اکا جان اکای سهراب جون 5 2 اخیتای انا ناو زده بود اکا جون 400 داشت 600 انا 800 دیگه داره اکا جون خیلی چانس داشت 400 داشت 600 دیگه 800 شون اکا جون دو رقم داره 5 2 رقم 800 اخیتا اکا جون میرم اکا جون رقمی سه میکشیمش تو جا کامنتر هم دیگر کنم خونده گی رفتی او هیچ دسته میکشیمش او چلیکتر بیگه اوجا من نخیمونش تمام ده کوس چلی نو دوخی رقمی 4 میکشیم اکا جون رقمی 4 20 اکا جون رقمی 5 رقمی 5 اوپا 22 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 کاکی 22 رقمی چی میزده بوشا اوپا 22 بچه ها بازی ما واره شد رقمی 5 2 واره کرده کدامی که واره بدونه مرحمت میکنیم رقمی 6 میره جنو می نویسیم اکا جنو واره دگیو می نویسیم اکا جنو اکای طلب جون تمام برایسکی واره کلو رقم کنم اکای فخردین رقم یک تکه واره دروالی قبول شه اکای طلب جون واره 4 درو وردی بگی موندن گی باید آزی 4 یا یک هم گریفتی خیر این بود
7 اکای ریمبو گرفتای 3 و 6 خولی مونده اکا جون رقم 6 اکای ولی فخرالدین اکای ولی جون وارد نیست که پاسی وارد اکای فخرالدین اگه اختای اکای ریمبو 7 اختای اکا جون 3 و 6 خولی اگان کزارد ولی مدرویا اکای ولی جون 6 اخت اکای فخرالدین رقم 3 پاس یا اکا رقم 3 پاس باشه رقم 3 باردار رو میگیرین یا کسی دیگه هم بگیرم بدونمش خلاص شروعدنش میگه کدوم میگرفتن میتیم شوخی اگه قبول رقم 3 مخوله شیطان گفت میشورمش رقم 6 میرم اگه خاص میذارم او شاشا اکای طلب 3 را گرفت تمام اکای طلب جون هم تو 3 اخت اکا جون تمام 3 ما اخت او شچوا انا کوزی میدونمش کس میزنه که او شوا فقط او شوا مینویسه گپی او میگم که اکای که دبای من یک جونش رو حرف بکنه خوشوگی اکای احمد داوود نیست تمام اکا جون اکای اکا جون داوود چرا اکا جون مینویسه دوزی همین خدمه شروع میشه که اگه اون کمبودی نشه شیطان کیا بود داوود چرا نیست این ها بود دیگه باش میکنیم تقسیماتش میکنیم بتا راست رقمی 6 میره به مکجونو تمام مکجونو سوکتو میکنیم بکفونیم شا برام تی در خورم دا وارد در اومدگی بود موندگی 5 2 وارد بود رقم دو اکا طلب جون اینا 4 3 اکا جون اختا 2500 داشتیم میمونه 1900 رو بود اکا جون اکا فخرالدین جون یک درو ولی 600 داشتی 300 میمونه اکا جون اکا ریمبو اکا ریدمی بود ریمبو که ریمبو اینجا دن تمام مرا جتی 400 پارت اکا جون میمونه اکا جون 100 رو بود حالا اکای ولی جون 6 درو ورده اکای ولی 100 داشتی اکا جون 300 پارت یعنی 200 دیگه اکا جون دامو دوری 100 دیگه 300 پارت 100 دیگه اکا جون دامو دوری تمام اکا جون میکفونیم شای رقمی 6 رفتیم رقمی 6 او شما بعد نیست اکا جونو رقمی 7 21 او شما یا بعد نیست موبایل بیور دسته استورت اینترسر رقم 1 هم بکشویم رقم 1 21 رقم 2 هم بکشویم بو اوپا رقم 2 22 رقم 3 هم بکشویم رقم 3 دا خواهستون رقم 4 اوپ ای اکرا او شما میگیم 31 رقم 4 31 رقم 5 کد اکی 31 چی میزده باشه اکی دیگه بالا اونو میزنه 11 بچه ها بردی رقم 4 اکر مبارک بودی میکنه او شما فقط منویسین تمام رقم 5 میره مکه جنو اکای ریمبو جون 7 بازی لازم اوچیرا در اکا جون خطا میگیرم اکا جون یکم خود اوچیرا در تمام اکا جون میگم کارتا خالی شد درست میگیرم اکا جون خطا میتیم آرالش ختم شد اکا جون کدام پافتور
می‌نویسیم روش که همه پاستا رفتی. تمام. سه را پاس بکن. سه پاستا. خیر. ریبو جان سه اخیتا سه پاس میکنیم. که طلب بگو صبر کن نوزی اکی. اکی ببینید سوده. تمام اکی طلب جان. اکی با اکی نویسگی بود از نه تیمشه با چی خیر اکی رقم داریم که اکی جان. باید داوش کرده بود. تمام اکی جان. او اکی داوش کرده از بعد یک اگه تیگر خالی شد. و تمامش با ختمی تو اکی جان رقم داریم که اکی جان. تقسیمش میکنیم. رفتیم رقم 5. حالا که کجانه ساکتا میکنیم. 5 اکی طلب. اکی 15 بودم؟ نه 14 بودم؟ 14. اوه اکی طلب جان اکی طلب جان بنویسیم. رفتیم اکی ولی. اکی ولی جان 6 دور آوردی؟ این تمام یا پارت باشه. تمام. 100 اکی جان اکی ردمی اکی جان 1300 داشت 7 می‌داریم 1200 جان. اکی فخردین 300 داشت یک سه می‌داره. رقم یک اخش 3 شپاس بتایی. 3 شپاس کا؟ تمام اگری 200 اکی جان داری. انا اکی طلب. اکی طلب جان بونا زادش اکی جان 1900 دیگه خطی 600 چی؟ واراش شد. خب همه درمونده بود. همه درمونده. بعدش میکنیم اکی جان. خوب یک کانکت راته کی میشه. وقتا هم خواندگیم. 1900 روسی 3700 اکی جان رقم تامه دروره رقم 4 تا میمونه جان 3600 اکی جان. اکی سهراب 5 تا میداره اکی جان میمونه 800 داشت اکی جان 600 میمونه اکی جان. حالا اکی رینبو بودم نومش اکی رینبو هم میدونیم دیگه 100 دوش اوشتی 100 داشت اکی جان رقم 3 دادگیم تا اکی جان آ همون وقتی حالا اکی جان میکشه میشه او شوا 10 رقمی 6 هم میکشه اکی جان رقمی 6 10 رقمی 7 هم میکشه اکی جان رقمی 7 20 رقمی 1 هم میکشه اکی جان رقمی 1 اوپا اکی کوکو اوه این پانی تیاق کدمن پیدمن نگیرفت اگه وارگه اکی جان میشه 33 رقمی 2 هم میکشه اکی جان رقمی 2 قوریستان 10 رقمی 3 اوپا 22 رقمی 4 21 اکا بازی رقم 1 زد اوش شما میگیم اکارا حالا برون نشون ته کارت برون نشون ته کارت یا اینا اکا جونو بو این شیف گفت نشون ته اینا برد رقم 1 بس اوش شما اکارا میگم رقم نمیره دالشی بخون کامنتاریا آخه اوش تلفن شما تا نگاه کن تلفن تا رقم 6 پاس گفته گاین 90 کی اکای ولی جان 6 پاسای تمام اکا جان موز خوش اومدی شما اکا جان تو خیلی بوشکا گابل اکا جان 90 این کی اکای رحیم زاده در همینجا اکا جان کو بنویس اکا جان در همینجا باشی او زکای بلانجون صبر میکنیم اکای رحیم زاده هم جدی اینجا اوچاتو قطع اکا اکای رحیم صبر میکنیم اکا نامین بعد از کمی دودار اکای وارد زدی صبر میکنیم اکای یوز میگیره اکای رحیم زاده هم جدی اکای سیروجیدین هم جدی اکای احد هم جدی او زکای اصلا جون شیپان جون 90 تماس اکای چی میگه اکا اکای اوز بس اکای احد یک لحظه اکا جون یا میتا اکای رحیم زاده اکای سیروجیدین است نه باشه اکای اصلا شیپان رقم 6 ریخته با اکای احد اکای بلای نای اکای اصلا جون
نه اکای شلدی جون بناباد رفته سیم اکای شلدی جون شما دی یک زدم در رقم دو میرم اکا جون اکای شلدی جون ناباد همه نیستی تا باز اکا جون رو سوکتوش میکنیم به کفونموش تمام ناباد بخون یا بو داناباد اکای آها در اکای بیلای نه اکای شردی اکا جون هم مثل یا سفید نویس بکنیم نه سوزه برا تمشیر خیلیو آرنشی بود برای ما اکای شردی جون اخی و شریک تکای جد برداروش دادوران شیر فلان شش پاس اکای والی جون شش پاس کردی iki کردی اکای ردمی اکای ردمی جون هفت یکم اکای ردمی ها نه هفت خولی هفت اکا جون اخی تای اکای ردمی 1200 داشت اکا جون 1100 میمون اکا جون اکای رینبو پافتوری اکای رینبو یا بومین است پافتوری سی رفتم گیتر حالا اکای فخریدین رقم یک اخیتا اکا جون 200 داشت اکا جون میمونه 100 اکا جون زدگه کارتش 700 میمونه او رقم ده اکا فخر یک ایال اکا جون بخشیشه 700 اکا جون اکای طلب رقمی 4 اکا جون اخیتای 3600 داشتی 3500 میمونه اکا جون اکای سهراب جون اکای سهراب رقمی 2 اخیتا اکا جون 5 اخیتا 600 و 400 میمونه اکا جون انا تمام او کی در اومد اکای اصلان خاطره گفتیم که جمعه اکای اصلان اکا چند پارت تا 100 میمونه 200 اکا جون توفتی 100 میمونه رقمی رقمی 100 اکا جون اخیتا 100 میمونه اکا جون تمام اکا جون میرم رقمی دو بکشیم رقمی 2 20 اوش شوا بعد نیست رقمی 3 11 رقمی 4 هم بکشم اکا جونو رقمی 4 20 رقمی 5 هم بکشم اکا جون یازده رقمی 6 هم بکشم اکا جون کو 6 میمونه که هاپا 20 رقمی 7 هم بکشیم رقمی 7 22 رقمی 1 بچه ها بودی رقم یک نمیگه که 11 مونده 11 آخی رقم 1 11 مونده بچه ها بودی رقمی 7 اکا جون با 22 زده این اکا جون بوزد اچلا پچلاش میکنیم اینجا که اوش شما بگیم اکا را 7 یک میرویم یا burger çatalamamış da uçta. Pavlini beshurیم شا Komentare güzel ne maçı komentare. بشوریم شا تمام میرویم تمام رفتیم ای رقم 1 میکشیم اکا جون شما دکای نادر اومدگی شما دکا جونو همین خیلی شروع میشه که باور که روداش میبره
یا بودم پوشتی شما لکه جون تقسیمش میکنیم رفته رقم یک بریم تمام اکجون حساب کتابش میکنیم با هوش میکنیم اگر ردمی جون هفت اخی تای 1100 داشت اکجون 1000 میمون اکجون اگر فخری جون رقم یک اخی تای 700 داشت اکجون اگر ردمی هفت زده بوده بخش اکجون 1100 داشت اکجون 1700 میمون 1600 میمون اکجون بخش اکجون 1600 میمون اگر فخریدین رقم یک اخی تای اکجون 600 داشت اکجون میدوریم میمونه 500 اکجون انا اکه طلا 4 اخته 3500 داره میمونه 3400 اکجون اکه سهراب جون 52 داره اکجون 400 داره اکجون میمونه 200 اکا اکه اصلان 3 دور آوردی 100 داره اکجون او شده اکجون اگر بازی کرده باشه اکجون راکتش میکنی که دوام بازی را بدوونه میشه به پاوزا رفتیم ایرک میکشه میشه تمام رقم یک 22 اکجون رقم دو 20 اکجون او شوا بعد نیسته ایدوف میشه رقم سه 21 او شوا بعد نیسته رقم 4 رقم تو زبان شاشه کیده دو دیما شاشه گیرده کدام کو برا شاش ای مردم شیرونه همین شاش کی زاد شیپانگو همه زختون بریم برا دالشی کاچی 20 رقم 4 رقم 5 10 رقم 6 اگه احجون امجد اگه احد واه این شاش ای رقم مردم شاش چی میگیره نه رقم شاش اگه کیه گیرسگن شاشا اگه اصلا اگه احد شاش کنی رقم 6 31 رقم 7 اگه اصلا اگه احد برا داشوز رقم 7 دا بچه رقم 6 زده ولی اصلا اصلا جای ناخی شخینا دورا اگه اصلا نه بله اگه اصلا نه خمون نویسته که میشه او شما تا که اصلا جان 600 بریم اکا جونو سال 6 اگه احد اخیر رقم سه بودن اگه احد اگه ریمبو سه ایمان بله اگه ریمبو پافتور شیپلان بله او زکه احجو ینگ لازه بسو اگه ریمبو سی که ریمبو شیپلان نبوشه که جوی من اگه ریمزو پلان نباتت گذار اگه جوی میام تک میسیم من میام اختیم سو بنویس یا با اکجو ما بگیریم جویا برای کمی اکا کام ترک من رقم داده سمی شیفون رقم 7 اکا ردمی های رقم 1 اکا فخریدین های رقم 4 اکا طلاب های رقم 5 2 اکا سهراب جون های رقم 6 3 اکا اصلا های رقم 3 اکا رقم بود کی میگیره اکا ریمبو نیست رقم 3 اکا کی دمیتیم اکا احد تمام الو او اکا فخریدین و علیکم السلام رقم 6 3 اکا احد میگیرم رقم 6 3 اکا احد خوب اکا چه ها 700 900 نه اکا نگاه کن اکا 200 داشتی اکا پروین اکا کارتات زده 6 3 اکا احد رفتی او چی کپ شد برو
اوز اکا با گفتی خود چند نونگی چی میگم تمام اکا 700 باشه شی فلان 700 اکا توغری اکا 700 بیا رفتیم داشی قبول اکا رفتیم بیا داشی فلانگو داشی بچه‌ها کم ترک یکم روزه نمی در بالای سر رئیس های هیه دمتی برا بیشه و خیلی جان راحت ما با تو میفخریم شدید اکا احد همین نام رقم چند گیفته گیده 3 تمام ولی اکا 3 تمام آنا که میریم کلا چه رقم شهر زده رقم 7 میریم اکا جنو رفتیم اکا عزیز هر ما باید پیری بخورو احتا زده سالم تتاک اکا احد پول داره بخشیم که اکا پولو تاوش تمام کردیم آنا که ای سوکتاوش میکنیم تمام جنو میرم بیسوک وای میکنم نامنویس هم بکنم بخونم تون اکای رد میگه فایخته 1600 داره میمونه 1500 اکا جون اکای فخردین جون رقم یک ایخت اکا 700 داره اکا 600 میمونه اکا جون خوشو اکا جون داف گوش کن رقم 4 3400 داره اکا جون رقم 4 ایخته میمونه 300 اکا جون اکای سهراب جون 5 10 ایخته 400 داره اکا جون میشیم آ اکای اصلان 3 و 6 ایخته اکا جون 6 خولی 6 خوله ایخته میمونه 500 اکا جون گنی رقم 3 اکا احده رقم 3 اکا احد اکا 200 دوش اکا 200 دوش 100 دوش میمونه رقم 3 100 داره اکا جون بریم اکا جون هم بکشونیم این همه 6 تا جو بوده دلش کیم ده بریم بکشیم اکا جون اکا بخشی یکم روزه بخشی یکم رو درجه بوزی شوی کیسا بکشیم اکا جونو رفتیم رقمی 7 21 اکا را اوشا میگیم رقمی 2 یکم چی نمیده 10 رقمی 2 او رقم 1 بود رقمی 2 21 رقمی 3 همین تا خوشو قلده سه خیلی کاملا رقمی 3 11 رقمی 4 او شما میگه مذاکره کچه براکه اوپا 21 رقمی بچه کارتای حدوثش هم مبارشه چی رقمی 5 میرم کچه برا رقمی 6 رقمی 6 که 21 اگه چه میدونم اون کارتا که داسمون خریدی که همونجا بوکی چنده فهمیدی کو رقمی 6 12 بچه‌ها بازیمون یا حادثه شه با بازی ورش رکجون رقمی چند رقمی 7 21 درکجون رقمی 4 21 درکجون رقمی 2 21 درکجون رقم 1 میری تمام رقم 1 میرم کجا کدوم میواره داره کو رست کجا بنویسم ما سابشن ما خودمون خوندیم همین دو شیخ نمونم بخونم یه روز مونده دو بچه بیاد نفس وزو بکشه بیا کجا کدوم میواره داره بنویسم ما اکای احد اکای احد پسی سه پاس برادر تمام وارد پاس یا کدوم پرابلم نیست
بیا اکاجونو کدومی مدره برای خبیگی روشکه برای خبیگی نیستن گیده خاموش در دارم کیه رو تو اوجه نیستن کدوم رقم اکای رحیم زودا اکاجونو یا سوال کوته بودی رقم 8 دواره گاب نیست اکاجو چون یکو یا بچه وقت مثلا که اگه رحیم هست گیر زنده اکای رحیم جون تمام 8 اختا اکاجون اینا ما اکای رحیم 8 ندارم چه بگیرم تا و تا 5 سال بکنیم من بدونم اکای طلاب نمیگیرم نه هم میگیرم نه باشه بیا نه هم بگیرم اکاجو کی میدونه بگو مثلا یک اکای شوخی بیرون بیا بگیریم بکشیم مقصد بوزی ما نشه و اکاجونو کلوب 6 ماده بگی اکای ولد اکای اصلا 6 ولد نداره ده اکای کلوب تیمشا کلوب دا توی اکای بود خیلی 6 بوده بود اکای کلوب این رفت که هیچ کنه دارم کدا برا اکای جون میکشیم اکای کلوب جون سر برا سی طلاب قبل از اکای طلاب جون سی اخی تا اکای جون 1 منوت همه خمیس هم اکای جونو رفتیم اوکی تمام اکاجون اگر تمام اکاجونو کاروش کشیدن میگیم کدام میدونه همون وقت ایسوکتو دادنش میگن کارتا واسه بوزی راش در نکنه اینجا بچا کو مقصد چیه بدم در اسکارس بدم بچو اکا کلوب جون راکتش بک اکاجون پلا رئیس کبیگه همین اجرا نکرده بکشونش یک میبین اصلا بسیار خونده سام وارا چنده اکاجون وارا 300 روبل اکاجون راکتش اکاجون وارا 300 روبل اکاجون 5 بار اکای سورو تمام اکای سورو جون 5 اختا اکاجون تمام اولا میخواستیم اکای سورو 5 دواره 5 اکاجون دواره تمام اکاجون کاروچی تمام میکشیمش اکاجون اکای سورو جون اکای تشکیل گاز چی گاز اکاجونش مو اکاجون اندیزو نکن توکنه بعد دیونه ماخدو قادر بوده بیشتر بود اکاجون همین خیرکر پاوش میتونم که اکای فخری 80 میوه کوبوکی کلوز اکا 300 رفته باز میبینیم اکاجون جون اکاجون اومد 300 مو به اگم هم 100% اکاجونو اکاجونو همین کدامی یا او بوده همین شیف ما دیدش گاش من جونم رو حد کنم هوپا اکاجونو زن اکی میریم ایسوکتو میکنیم یا کارتا میکشیم 7 2 4 اکاجون دواره بود 3 اکای طلبه 6 اکای کلوبه 5 اکای یعنی یک هیچ کنه بگیر اکاجونو یک هم بگیره همه کسا بوزو کنی یا تمامی سیما کجورا یک خا کجورا اگر جو میره اگر یک خوله ایدن می کجورا رفتیم برانش چطوری شده تمام اینجا دام رقم یک دام رقم یک خمون مردم خونه کنه ایبا تمام کجورا ایسوکتو تو میکنم رقم 7 بود رقم 2 دواره بود رقم 4 دواره بود اکای طلاو رقم 3 درو وارده دواره میمونه کجون جا پلوس میکنه میمونه 3300 داشت کجون 3000 میمونه کجون اکای کلو شش دومده بود 3000 داشت آ شده کجون اکای سوروبیون 5 دواره درو واردی راکت کجون 300 پارت تا کجون آ شده کجون آ انا نول راستین داشت رئیسی سوکتو جزی نکن میرم رقم میدون بکشم که کنه آشوا رفتیم بچه ها تیارین
1200 رو بوشا کنه بزن 1200 بوشا شف سیسا اوه وای همین هین جنبرویش میام اخی ده نمیبره مردم با امید اجازه دیگه رقم 2 زدک با 33 نزد 33 بروما رقم 3 اوپا 20 رقم 4 یا 31 رقم 5 20 تا رقم 6 اکای کلاب هاوس میبینه کو توقیش در سرش یا نه اوپا 21 بخیر اکای دوف رقم 7 کو چی میگه جانور برو ها جانور باش بگو 21 بچه‌ها برد رقم دیگه اکای آش شما میگم با 33 زده بیا بگم نشون تومتوکی شیخ میگم دیده اکا جانو آش شما اکا جانو میگم رقم 1 خالی بود خواه ندروخی این اکا جانو 20 یک کس نگیری بهتری کار کنه رقمی 2 رقم 3 میره اکای فخری میگه که باید یک دانه کشیدی اکای فخری جو از کنه آوازو میگیری تک یک کس نگفت گفتی مرد معیجت اکا جان اما صدا وارش دیگه اکا جان وارش دیگه پرستای نبود 4 پافتور و کنش نه اکای طلب جان خرید با پافتورش هم به بوزی نمیشه خیلی تا آخر کلای پوت اکا در جا بزنی وقت گفت دیگه یک چال ناده بود یک کنه گیری خوب کردی 20 تومن یا 33 کده دیگه نشه تمام اکا جانو میداریم شوخی باسد خیلی اکا جانو اگه کمبودی پنبودی باشه یک روزه اگه اونجایی عیب از ازارش نیست آیندهش ساز میشه شف همین خیلی نیست شف یا بله بگو مردم بکنم آخر جا شبه تجوی خواهی داره نگم اکا جان اوچیره در به ساز جای خالی نیست در اوچیره بنایستم تا اکا جان اکا امامالی جان در اوچیره بنایستم تا اکای نجبیدین جان در اوچیره بنایستم تا تمام اکا جانو میکشه و کامنتاری همه شما جواب میتونم یکم رقم 3 میکشیم 2 زرب اکا جانو رفته آن اکا جانو یا ایسوکتا تو اکای امامالی خطی اکای نجبیدین دنواز تمام اکای امامالی جان چند کس در اوچیره اکای قبیسان است 2 کسی دیگه اکا جان من نویسم تا در همینجا باشیم میدونم اکا جان اما با کی بود تمام بس تمام اکا جان نایستم اکای نجبیدین اما دینا نایسته بدون تمام میرویم تمام اکا جانو پریود اکای ردمی جان 7 همه داریم 1500 داریم میمونه 1400 آد اکای فخردین جان یک همه داریم 600 داشتیم میمونه 500 آد اکای طلب 4 پافتور میداریم 3000 داریم میمونه 2900 اکا جان 2900 آد اکای سهراب 5 2 اخته 2 دواره زدک اکا آش چه میگیم آش داگی بودی 1200 زده بودی اکا جان اکا 5 2 تا رقم تا بگیرم اکا جان میمونه 1000 اکای اکای اصلا نو شو خونه اکای اصلا جان 3 و 6 اخته اکا جان 500 چگونه گاز زنگی اکا جان دامه کی سر وایرو شد اکای دیگه تمام بخشش اکای اصلا جان 500 داره اکا جان 3 و 6 همه داره بود اکا جان 3 نه 3 خط زن اینا 6 400 داره اکا جان 6 تا قایق داده احد 3 اخته اکا جان 100 بود آشید اکا جان تمام داشتیم سروب زدگی بود آی سوش کرد
ده حسابش کردم 00 بود 1200 1000 مونگه اگر سروجو حساب کردیم به یگام چی میره ما رقمی 3 پولش میکنیم تو چیکار خبر میشه رفتیم احد دارید ولی 3 اکای احد کو اکی اکون چی میبره اخی اکای احد بعد نیست 21 رقمی 4 رقمی 4 واه همین موهی قپاکو 3 تا موهی قپاک رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 یا تشنه 21 رقمی 7 12 رقم 1 رقم 1 تا 3 توز میومد باشه که 200 رو پداکا کرد 22 رقم 2 کو رقم 2 که چی میبره رقم 2 بالا اکدا اوش چا میگم رقمی 4 با 3 تا ولی با 3 تا محیط زنک با 3 تا محیط قپک یا کم محیط قپک چه یا اوش چا اکجون هم ما مبارک بودی میکریم رقمی 4 اوز یا میگه اکای بیلای نمجدی اکای چون رقم 3 پاس گفت اکای 3 پاسی اکای احجو پاسی شما در اکجون گاب نیست خیلی ممکن اکای 5 برویم تمام احد میزدو 3 پاس گاب نیست اکجون گاب نیست نوبت ابی نوبت که بوکی میگی رفتم تمام اکای بیلاین جون در همین جای کو بنویس اکجون کو در همین جا بنویس نجمیدی سلیم اکجون یا مینوتا اکای اوچیا در می اوز کو ببینم اگر جواب ندم بعد اخر میگیرم میتم اکجون اکای بیلو اکای رحیم زودا نیست اکای بیلاین امجد اکای بیلاین شودن رفتم کو بنویسن با میگیم ردمی 1305 ردمی چند سال مونده اوز میبینم اوز اکای ردمی جا تو شروع میپنیم میبینیم تا اکای ردمی تمام اکجان باز کارتا میکشیم 1300 به پارتوی به یکم تمام اکا خوندن کمتره تمام نجمیدی اکجان تمام حاضر میبینم و دامون نباشه که نجمیدی جان بیلاین امجدی اکای شردی اکای بیلاین اکای شردی اکای خوندم چون اکای بیلاین اکای شردی در اینجا باشید بیا جواب ته رفتیم اکای پایین میریم بچه اکجانو اوچیردگی ها بنویس اکای بیلو در اینجا این اکای بیلاین تمام بچه های ساعت هم میکنیم اکای ردمی 1400 باشه 1300 همین پرده اوش دگیم اکجان اکای فخریدین رقم یک اختر 500 داشت اکجان 400 میمونه اکجان این رو چه خوبیه تگه 400 اکجان میمونه اکای طلب اکجان رقم چون اختر 10900 داره اکجان میمونه 2800 اکجان رقم زدگی 400 اکجان 2000 3000 میشه 3400 داره اکجان رقم 4 تا میشه مینوسش کدی اینا کلا 3400 میمونه اکجان 2900 داشتی رقم زده بوده 600 میشه 3500 میگیره 3400 اکجان اوش 3400 اکجان اکای سوهر 5 ده اکجان اخیتا 1000 داریم میمونه اکجان 800 هم صدقه 800 میمونه اکجان اکای اصلا 6 رقم 6 اخیتا اکجان میمونه 400 داریم میمونه 300 اکجان اکای احد 3 پاس کرد اگر اکای احد همین 3 بجای سکیه بدروریم اکای بیلاین نستای اکای اشتو وقتی نمیسگی خوندم نمیتونم این نوبت که بکشه اکای رحیم زاده در همین جایی
اکای رحیمزاده تمام اکا جان از اکای ریمبو جون اکای وای ردمی جون اکای دو وای کلاش اکای نجمی جون رقم 3 دارم تا اخچه اکای بگیرو شما سیا تمام اکای نجمی جون 3 اخ تا اکا جون راکت اکای سیروجین بو چانس پارتایی اکای سیروجین جون چانس پارتو سرون اکای سیروجین چانس پارتوتی 300 اومد اکا نویس میجوده که 300 پارت اکای سیروجین جون 300 اومد اکای سیروجین جون زکای بالاکم نون تگیری تمکا وای نه دا بدی اکا جون شما میدونه بود اکا جون اکای نجمیدین هم پلا من پارتوتی است که بوزا من نکردم بزنم بریم اکای نجمیدین اکای نجمیدین رقم 3 گرفتی راکت اکا جون تمام اکای سیروجین جون هاز نمی جوش دا همین رقم 3 میتیم تا اگر پارت اکا جون خیلی اوچه تجدید که بعد اکای نجمیدین ختی اکای نجمیدین جون که جوشی بوزی من کردیم بچه اوزی که زرده اوش دا بچه اکا بخشم اکای رقم 3 اجداد میکنیم تلفن تو بچه تلفن من نرسم رفتین داشت اکای نجمیدین جون چند سن پارتوفتی مادا گپ ندارم اکا جون همشون شیره نارنجی گپ میز بخدو 300 قبول ای تمام اکا 300 اومدای تمام اکا 300 اومدای رقم 3 اختار اکا جون میمونه اکا جون 200 میکشم اکا جونو رقمی 5 رفتم اکا جونو رقمی 5 از بس شو دیگه اینترنت لگت پیسه کنی اکا جون همه خیمه اسمی که دست مادم جنبونو میگن اینترنت چیز کوک تلفن که دروبین نه سوزه رفتین ساعت فوز اکا جون دو تلفن دا پیش مونه یا نمود کار کنه زاکی چون رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 اکا 11 اوشا میگه رقم 7 رقم 7 21 رقم 7 21 رقم 1 رقم 1 چند یا رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 3 که ببینید چی می جگان تا جان برو ببره اما بزنم 20 رقم 4 رقم 4 دا بچه ها بور رقم 1 رقم 20 ده زده ای پرخی آشم میگم اکنم میکشم اکنجا میرم رقم 2 اکای ردمی پفتوری اکنجا کسی پفتوره یا اکای ردمی پوشک زنم یا اکای ردمی اوشم اکنم یک دلگر سرزراولای بودی روزا رقم 1 زد که فخری نخیر زد بچه همت میزنه همین همت میزنه این دست نمه که همت باید میزنه بره میکشیم اکای ردمی جون پفتوری از کشو پاس رفته چگی اکای سیروجین شما اکای طلب سوز شد گاب نیست اکای طلب جون اکای ادریس اما صدا اکای جون گاب نیست بلین لغات کدسته اینترنت کن خیلی خوش میریم اکای سیروجین هم جدی
میکشیم بچه‌ها. اکای ردمی رقم 7 خورده بچه‌ها کی میگیره رقم 7 آز من اوچیت هم میبینیم کی میگیره نه بخشش رقم دیگه تقسیم میکنیم و میگیرم. بعدا گفتم یا رقم رقم 7 خورده رقم 7 تمام رقم 7 اکای سیروجی تمام اکای سیروجی اکای سیروجی رقم 7 تمام اکا تمام او تمام سیروجی تمام اکا میدونم تا ایسا اکتا میکنیم اکای فخردین جان رقم 1 اخته 400 داشت اکا میمونه 300 اکا جان رقم 1000 1000 دخ بخشی 1900 اکا میمونه 900 اکای طلب جان رقم اخته 3400 اکا میمونه 3300 اکای سهراب 5 اخته اکا 800 اکا میمونه 600 اکای نجمیدین رقم 20 اکا جان اخته 200 میمونه اکا جان 100 اکای سیراجی تمام اکای سیراجی جان رقم 7 اخته 300 اکا جان داشتی 200 میمونه اکا جان تمام اکای سروبا مینوس کنید کرا اکای سروبا رقم 52 اکای سروبا جان 800 و 650 دروالاگر تمام اکا جان پالی میدونیم من اکدا رفتم اکا جان رقم میده رقم میده 22 آشام میگم اکا رقم 3 21 رقم 4 آشام میگم اکا 21 هم کارته بعد نیست رقم 4 20 رقم 5 اوپا 20 رقم 6 12 رقم 7 10 رقم 1 وای 20 بچه ها بود رقمی 2 اکرا آشام میگیم رقم 21 اومده باید 22 اومده گرد ایش 22 21 اکا جان بخشیش اکا ایف 2 اکی بود آشام میگیم اکسی بود رقم 2 داشته رقم 3 میگیم اکا جان اکا سوراب جان اکا داشته آشی چا همه عزیز تریکتی چی کتی بسو میرسیدن اکای ساید علی بگه که من آج را دادیم تمام اکا جان آج راتی گاز لنگ همین چیزی بنویسی کپیون نگین گاز لنگ تمام اکا اکا جان میرویم ایسا اکتا با میکنیم تمام بازی هم اپنا میکنیم اکا جان با میگم اگر یکان کم بودی باشه که یکان گریش نهید بخشی مقصد یکسون باید اثر سورش تکیم باوره دارم که همه تون میفهمید اکا جان همه مدارزات که باید نمیدونم کوخی همه صده همه شیر پرنگه این شور همه میفهمید همه یا او بنویسه که همی اکای ما یخ هم میشوه او باشه بچه ها خوش آمده کدوی موزه میدم خوش آمده میرم رقم 3 تمام اکاهای سوکتا میکنیم اکای فخردین رقم 1 اخته 900 داشت اکا جان 800 جان اکای طلب 4 اخته اکا جان 3300 داره میمونه 3200 اکا جان اکای سهراب جان 5 اخته 600 داره میمونه 400 اکا جان اکای نجمیدین 100 داره اکا جان رقم 3 اخته میمونه او اکای سیراجی رقم 7 اخته 200 داری میمونه 100 اکا جان اکا عزیز این تاریخ اکا جان هم تاک
اکای اصلا جو بخشی اخیر طرف فراموش کردم رقم 6 اختر اومد 200 رقم 2 زد اکای سراب پلوس کردی اوه نه اکای وای بلا اکای سراب جو بخشی 2000 دیون 1000 دلار کجا اکای سراب جو 1000 میره رقم 3 400 کجا اکای سراب 1000 دوری بخشش من 200 راست کجا رقم 3 میکشی اکالو 11 رقم 3 این همشه به شفای اون دقیقی ارمیان کار میکنه همین قضا نمیکشته بخدا رقم 4 رقم 4 بسیار رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 رقم رقم 21 رقم 21 رقم 1 رقم 1 رقم 1 11 رقم 2 بچه تیپ بودی چه تشکیل هم دیدهستن دستی مرا میره میکشویمش تمام رقم 2 20 بچه ها بردی رقمی 4 با 21 زده اکجوره آش شرمگی نه اکا بخشی بازیمون وارجان شده رقم 7 21 رقم 4 هم 21 اکجونو کدام وارادروی اکجون مرحمت وارا میدوریم اکجونو 300 روبلی اکا وارا 300 روبلی بخشش قریب 7 تا پدر کمی کدمی یردان سیدو یکم سوی رقم را پرست و باس اکا سوی رقم وارا میدوریم اکجونو وارا اکا عزیز بیسو دارم جدا نویست صفشینه اومد خون صفشینه طرف خون اکای وارادرو کیا رقم 4 رقم 7 وارا کدر رقم 1 اکای سروب اسمتوف رقم اکای سهراب 2 5 وارادرو اکجون گپ ندارم گپ رقم 2 5 درو وارد اکای فخردین مو اکای فخردین یک درو وارد گپ ندارم اکجون 3 و 6 اکای اصلان جون رقم 6 خطای نمیدونم یک داورا جای جنبروی شای اکای نجمیدین هم پولش تمام میشه اکای نجمیدین آش نگیای یوتا شد اکای نجمیدین جو راکت اکای واقعا ایسو اکای دیل شد دسته دارم اکای دیل شد ندارم رقمی همین 6 یک کس بگیره 1800 آش شوا آش چی بدن شوا تمام جمعش کن رفتن تمام خیلی سوکسا می اکا جانو من میلیست اوز اکا جانو اکا اصلا پول دارم اکا اصلا اوز بینم اکا اصلا جان 200 داره اکا جان راکت اکن نه راکت چی میکنی من ازش وارا نمیدونش رقمش نه وارا نمیدونه وارا دالش بوزیش اوز اکا جانو یا میتونم من میلیستم تو اکا جانو میره دوباره کی درو مدگای رقمی 5 درا 6 وارا اکا جان گپ نداره 6 اکا طلب برای تمام اکا جان میریم اکا طلب 6 وارا 5 دیا اکا سهراب جون رو ولگای اکا سهراب 2 5 اختا اکا جان اکا دلشاد قربانو 3 اختا اکا جان اکا جان راکت اشکن 300 روبل اکا جان بکفانیم شو اکا فخردین رقم 1 درو وارد بدای تمام اکا جانو 7 همه رقمو دا بازی های غیر رقمی 8 انا اکا جانو ایسوتاتو میگم چند سیمیتا موندگی اکای طلب جان اول بکش ای بیا بکش واسه میگی آجی بخشش الان گام از اکادی تا یه وضو تا بفهمم اکا دیشو میگه پول بینو مادای اکا جان از میبینیم تا اکا چند سه پرتوفت اکا جان
همون 370 اومدگی کجا اومده تمام که دلشو جان از مترا پیروز کنم تمام که جان توغرا حاضر رفته دیگه اوکرانا چه رفته دیگه اسی رفته دیگه نه اوخیردا اخیر 7 ماه برای کرده اوخیردا رقم 4 رقم برای کرده 5 میره 4 رقم شده همین خیرک جان می شروع کی روزاش جلوکا پروتا همه شبه کلمه گه اوچه شو برا شتو بیاگم چی نشودا شما ده شیر پلنگو شما ده همه کسا اکای ردمی اسکار اکای ردمی اسکار اکای رایموف نکرو سلام اکای رایموف یا بولگا بشوشا یا بولگا زمین دا توشتی کم شده شد از گویا با ایسان میشون شف گفت که تو کم شدی اگر نیم ساعت من شدی تا نباید بودیگا با خودی برادرای کی اون طرف کامنتر ببین نگاه کن کامنتر دیدن یه تا دودن فهمید چه خیلی که ماشین های مکانیک با خودت چو گرفتی همه برو وادی تمام علاقه پنج میرم کجا تمام کجا اکای اینترنت چسبیده نه من رفته سه اکای نکروز نوبتی چسبی بچه‌ها اینترنت سازن اینترنت یاب نرسین سوزه تمام سوختاش میکنیم رفتم اکجون اکای طلب 6 دواره دروارگی اکجون 3200 اکجون داشتی میمون اکجون 2900 اکجون اکای سهراب جون رقم 25 تا دروارده دواره اکا 1000 داشت اکجون میمونه 400 اکا اکای دلشود سه تا درواری پارتوتی آوی بکجون اکای فخریدین رقم 1 تا درواره 800 داشت اکجون 500 میمونه اکا تمام اکجونو میدنیم 7 چاخش دواره بود تمام بچه ها تیاره هین جنبرویش 1800 کدوم میدن آش بدن شما گپ تمام بچه ها علاقه دوره گپ تمام یکم اشچیره دهی تمام اکا همه باره را گیرون همین براتا پدرکا همه باره گیرون کدوم براتا مرا بگی؟ رفتم اکجا بکشم شرکای 5 20 آش شما بعد نیستای رقم 6 21 بعد نیستای نرمال رقم 20 هزار که 20 که میزده باشا رقم 7 10 رقم 1 کو 10 رقم 2 دیده سنم تصمیم رقم 2 آکا رقم 2 10 اکجون رقم 3 بدبخت 22 21 هزار رقم 4 خاورس دا بچه ها بردی رقمی 3 اکه تبرین بکنم و کجا ما 22 زده اینا بچه ها تمام کارتا دال شمیری رقم 3 که آش اکه دیدی شد یکم باردور آمدید که خوندی شد گپت ندارم مرد نره بچه ها گفت اما علاقه دمونه اکای احد پاسی اکای احد جون پول اسپاسی اکای احد هم جدی اکه دیدی شد دنجا اس برام بکنم همه رقم باتی خب نشد بله واه خیلی شو جون خدا باشی گره خیلی اشوم سین تمام اکجانا
کارتر هم میکشیم رقم 3 تا رقم 4 میریم. کابو رقم 3 خوله اگر تکه وقت دوستگی باشه بازی کن آخه. کابو را تکه سفر رکت تکه موزی. دانشوی رحمت میگم. سلامت باش که دست سبوکایده. باشه. 24 ساعت رکت در افیر دیگه. لوبای بریم لوبای مامین بود رو یک جانو. برا رقم 3 ایکن. رقم 3 رقم 3. اگر نکروز رقم 3 را میگیری؟ اگر نکروز رقم क्या मुसाफिर ना इसके होजी अरे चीजें खदारी जो पार्ट ऑफ हम दी تمام اکدی شد هوزی نمی راکتش میکنیم تمام رفتیم هوزی بگیم کدام جا خالی باشه میکنیم کلوب شیپالان بعد یعنی من اکای نکروز اکای خطی شیپالان بعد اکای نکروز خطی شده تمام اکی بچه های سوکتا میکنیم اکای نکروز اکای خوب اکای سروجون خوب نگیره شیپالان گوز میری داشتی سبب میکنیم برا داشتی یا صفحه نایست کن تمام اکجون خیلی بچه دوونده سه چکو دیگه زیاد نمیشه خونه شو برا یوز یاد میگیره شیپالان گو یاد میگیره سبب میکنیم شیرنا اکای فخری رقم یک اخی تا اکجون کاروچی 500 داشتی اکجون میمونه اکای طلب رقم 4 اخی تا اکجون 2900 اکجون میمونه 2800 اکجون اگه قرضون رو بخ اکای سهرو دا اکجون اخی تا 52 اکجون اخی تا 400 داشت اکجون 200 میمونه اکجون 3 دو تا برات رو برات اکجون اکای نجمیدی دابوزی نیست اکای نجمیدی اوش رقم 3 نگرفته اکای سیروجیدین رقم 7 اکجون اخی تا 100 داشتی اوش دین رقم 3 و 6 اکجون خالی مون اکای اصلان جون اکای اصلان امجدی اکای اصلان رقم 6 اخی تا اکجون 100 دون اکا تمام اکای کی رقم 3 اکای نکروز 100 پافتگی بود اوش دین آره رقم 3 هیچ کار تو رقم 3 او اکای تو پافتگی بود تمام او ناوات بنویس اکای کلوب اکای علی اکای کلوب طلبات اکای علی تمام اچو بدوی و رقمی 4 میکشیمش که بازی من شیروستی کم طرف یک صفحه نویس کردیم با تاریخمون رقم 4 21 تو تمام شکل اکای 4 11 ای 11 بخشش دیل داد رقم 4 بچه‌ها 11 رقم 5 وخیام 21 5 اکتبر مرکزی رقم 5 21 بچه‌ها اینا 21 اخدو عرق کرده رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 میکشیمش میبینیم جوار کیه این جوار 10 اکای نکروز بود پافتوری اکای نکروجان پافتوری و ناشر بچه ها بود رقمی 5 اکا با 21 زده شکر صد خوید اکا با 21 زده اکا اکا او شاون کده باز میکن دانش رفتیم اکای نکروز پافتور باشه رکت اکا جان رقم یک چند آمده بود توره برم ما دگم بایش نیست اکا جان اومد نشدی خلاص پافتور اکا نکس پافتور رفتن تمام اکا جان اونجا کمیتر تا یوتیوب دامون 6 میره تمام اکا 6 میره باز اکا جان خیلی شیف مار میگه که یوتیوب بود تمام تمام رقم 6 میمونه
پاون شوریده میشه دیگه زیاد شوریده نمیشه اوکی. اکای چشمه او چی داناییست. تمام اکا او چی دایی. اکای چشمه جون سوز خوبی. Harda fikir durmadı bu. Periyot mu şu? Ne? Ya aykın. Asıl durfam değil. Saçı vakti pasu. Kiyi? Akan ne kız doğru. Tamam akay ne kız John sadı domada. Akay vakti var acaba şekilde Johnson. Akay vakti var John. Bana bana. Nabad خاطر رفت سر John. Nabad bu ne isim da John. هم من اسم da John da هم جا باشی بریم. تمام اکا جون رقم 6 تقسیمش میکنیم. رفتیم. اوپا. بزنوش. بچه‌ها خوش اومدید. بچه‌های نوآمدگی خوش اومدید. شیر پلنگو ما خرسان نکش ما در این بازی ما هستیم بردگوی. انا کی سوکتو میکنیم. اکا فخر اینجا رقم یک اختا 400 اکا جون میمونه 300 میمونه اکا جون. اکا طلا رقم 4 اختا 10800 داشت میمونه 1700 اکا جون. اکا سهراب 5 اختا 200 موندگی بود آش دمکا جون. اکای سراجیدین 7 اخید بلاکا آش دمکا جون تک. اکای سراجیدین جون 7 اکای تک اکای اصلا 6 اخید 100 داری آش دمکا جون. اکای نکروز اکای سورا 5 رقم زدگی بخشیش. اکای سوراب جو 5 زدگی های. Verin şirina badi kon اکای نکروز 100 پارتوفتی آشیدم. اکای سوراب کاروچی 200 داشتی 800 600 اکا جون داری. کارت تزن ابو 5 اخیر بده. من 5 اخیر تر خوندن گیت کام. تمام اکای جمشید داشته باشه. کاروچ بچه‌ها میکشیم. هوز نمیکشیم اخی. اکای سروجی جو راکت ابو کدا اکا صدقه بگم. راو داست. تمام. شاش میکشیم. 22 رقمی 7 سیاکای نکروز گفتی؟ بله سیاکای نکروز. اکای نکروز یا اختا گفتم تا کار آوش لگیم. رقمی 7 اکا 10 رقمی 1 20 رقمی 2 واه باچا 31 این اکای میگیم اوش شوا. رقمی 3 همه اکای نکروز نام درماده بود رو 78 اکا جون بازی دوام داره. کاروچی 10 رقمی 4 21 رقمی 5 میون 10 کو بود رقمی 2 اکا با 31 تبریک میکنه. خدا درمات نخوما داشت سوخیرین اکا جون. اکای ده کی بود؟ اکای سهراب جو آش چوا. بریم دیگه چه کامنتر خوندن کامنتر یا چشم در کامنتر باشه. یک پاس میگه اکای کلوب داده کاته. اکای فخردین اکای فخردین چه پاسه؟ با ترنگ میدرم میگه. اکا جو پول حرکت کنه ایستا. یا جدا نه اسم دست سلام اکا جو در جمله نویسید اکا جو ما میگذاریم بوجه دوام اتیوپی. کاروچی کلوب دایود گیر. تمام اکا جو 100 فوید 500 پارتو باشه اون یک 500. انا تا کلوب خونه تا کلوب جواب شده. چرا؟ خون تا کامنتر خونه که. اوخی تو کنی بیزو که اجازه نویسید که سوره وقتا کردی. نه. چه ویتای نکن. تمام. خوش آمدید. اکای رحیم اختو ای رحیم بود. اکای نکروجون راکت اکای پافتور باشه اکا جون. پافتور باشه اکا جون راکت اش اکا جون. طلب دیره دو پاک اکا. اکای طلب شد دیگه بوز نمیکنی؟ فوخی نزدی؟ اکای طلب میگه داریم از اون مفاهیم ماشینی. 2700 اکا جون از کارت میکشیم میپرد تمام اکای طلب جون. با واتساپ یا تا راکت اک نمره تلفن تا. این بخدا من اکرم بدون فقط در جمعش من خیلی کلی اصلا اکی همون لپوتکش من سواد بود. این میونم پیزت میکنه. اما همه شونه رحیم و نکروز پافتو. پس کی نمیتی رقم ها نابد کیه؟ کی؟ اکای سعید علی فهمیده اکای سعید علی.
اکا سیستم پارت از پول مامان اکا از میبینیم اکا اول میبینیم اکا جان اکا سعید علیف هم جدی گفت اکا سعید علیف هم جدی یا بودی تورشه اصلا Короче, ох телефон میکنم میگی تقسیم میکنیم واسه میره اکا علی رقم 7 اکا اختار اکا راکت تشکیل شدن تمام اکا فخرالدین جان اکا فخر گفتم اکا فخرالدین یک کپاس اکا یک خولیه کی دو چیکار بنویسن که کی چند سوم پارت بود بچه‌ها بنویسن چند اکا جان بخش معمول بینو چند میشه بخشیدم اکا علی رقم اکا اختار اکا نکروس اختار 100 فویز گپ توغری اکا کلوب چند سوم پارت شد بنویسین اکا نکروس چند سوم پارت اکا نکروس چند سوم پارت تی اکا نکروس جان رقم یک بچه‌ها کی میگیره کی دا نکروز کلوب اکای کلوب دا بازی میدارم بود اکای کلوب 500 پارتوتگی بود 300 نه یک تا میگه چی صداش میاد رقم میگیره چند 6 یک اکای کلوب 6 یک اختای 500 پارتوب دا کجا میمونه 300 دود اکای طلا 2000 راکت کلیشا 2000 راکت میکنه 2000 راکت کردم 700 میمونه 2000 راکت کردم کجا 700 میمونه رقم 4 تا میدوریم 600 کجا میمونه اکای سورو 5 دا اختای کجا رقم 2 زده بود اکجان رقم زده بود اوش چوا اکجان 600 شی اکا علی راکت 1000 نمونه ها رقم هم پاس بود رقم وقت بدون پاستا اکای سوروجا رقم 2 زده بود اوش چوا میگو 600 داشتی اکجان 1000 نمونه اکجان دو صدقه اکای سیروجی رقم 7 پاس اکای اصلا او اکجان اکای نکروجام اکای نکروج شانس پارتوتیا بولبونه زاکا صدقه اصلا خط زدم اکا پاس بده اکای اصلا پاس شش اگر سگان کاروچی اکای نکروز شانس پارتوتیا می پارتوتیا او شیدا کجون انا اکای علی اکای علی اکای علی رقم 7 شانس پارتوتیا کجون اکجون راکتش کم کنی علی اکجون راکتش میکردی اکای علی میگیم یک مثل اکجون اکای علی پارتو تایور کاتوفن برای تقسیم کردن اکای علی فجدا دورم که پارتوش بزنه بریم بچه‌ها سوزانه در یکم بخیر بعد نیست یکم کمبودیش نباشه بخشیش خیلی کشیده سگ هم کول داریده هم میونو اکای علیف ده همینجا هستی؟ اکای علیف اومد پولش نگاه کنم اکای 200 شش هزار برابر اکا جان کو ده همین دیای اکای علیف روی کدام 200 اختار اکا جان کو اکا جان بنویس اکا جان بچو چانس اومد اگه اخوی بنویس تمام اکای علیف 200 اومد اکا جان نامزد نمشابین گو ماسه استفاده میمون اکا جان 100 دود ها اختار میکشیم اکا جان دانش رفته بچو ای رفتم سری رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 واه بچه 30 باش شواگه بکرم رقم 7 6 رقم 6 رقم 6 11 حکا جون رقم 7 حکا یاد بگیر مخدوم برای یاد بود مهم مردکه 21 رقم 1 20 رقم 2
11 اکا رقمی 5 آش هم میگم اکا با سی آش شوید اکا جونو вот اکا دالش میریم اکا نکروز پافتور باشی تراکتش اکا جون رقمی 6 میریم اکا جونو تمام اکای طلب دی خدمت اونو شد دیگه اکا جون کی جای من جای مشاهد رئیس رئیس مورا اکای علی ترانسپورت دو سال اکای طلب همه خود تمام نه اکای نکروز پول نداره نه اکای نکروز هر از نگاهش میکنم پارتو باف کنیم سال دوباره اکای نکروز باف کنیم این اکا اوکی اکا جون یه پاوز میشه و خالص این اکا جون تمام میشه من سری کار یاد گرفتم من اینو کشیدم با چشمت اکران تلفن بوشه تمام اکا جون اگه کارموجی نیست یادش میگیرین جو هستا اکای سعید جون جو نیست او چرا دبل نیست مود دو برشو دو فردا دوره اکای سعید مود من فایل تا مخدود نیست رو اکا جون چخالی کنش اکا جون میرسی اکا وقتی این بعد یعنی جو خوری شو اکا جون خیلی اکا جون این جونا اکا جون جو خوری میشه اما اکای نکروز یا بول بنز کم سوما پارتاک نه پارتاک تیمه تقسیم کنه شش هم رفت عدد دیماده کنه آخه زمان اکای نکروز نیست کی رفت نایستاگه تمام جو اکای نکروز جون تمام نه آقا ایس اکتاش میکنیم اکای کلاب 6-1 اخته 300 داشت اکا جون 100 میمونه در رقم صدقه اکای طلب رقم 4 اخته 600 داشت اکا جون اکا جون 500 در رقم صدقه اکای 5 ده اخته اکا جون رقم 5 زده کرد 1000 داشت اکا جون میمونه 1400 اکا جون اکای علیف اکای علیف رقم 7 اخته جون 100 داشتی آش ده اکا جون اکای نکروز پارتوفتی آش ده بریم میکشیم رقم 6 میکشیم بچو کوی چوکادی دیگه اکای تمام میکشیم بچو 20 رقم 6 اکا جون 20 رقم 7 میکشیم رقم 7 وای زتاکوی چو زلف میگن چخه میگن رسیما خلا 7 30 آشا میگه مکرا کمیون ایرا کیمش کنه که رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 ها رقم 6 چند گفتی رقم 6 30 اخیر 21 اینجا بیا کجون رقم 7 30 رقم 6 20 رقم 7 30 رقم جنو تو 22 رقم 2 اخه چه اوتومات سالس میکنم گفتم مخیا بود گوش میگم آدم میشین رقم 3 رقم 3 11 اکا جون رقم 4 آشام میگه مکرا رقم 4 ایشم 11 رقم 5 یک گون تا سیانش کس کو اکادمی یا دنده 11 اکا جون برد رقم 7 اکا آش مکبا باسی زا آشام میگه میرین کدومی که پافتور میرسه اکا یک میرین اکا نکروز جون پافتور باشی اکا تشکر اکایی اکای علیف اگر پافتور باشی راکت اکا جون تمام اکا جون باز ماکو اکای کلوب صدره تمام باز میبینیم اکا جون اومده نه اومده همه صدره باشه اکا جون هیچ جگون نمیشه تمام کو بخشیم تا مطرمونو برام میتونی تو هول نرفته ما اوج قطعی برادر سوز جگیم ما دارم صاحبشین پول نمیده که از تلفن ما اکا جونو میکشنش بخشیش این رئیس مرا تو خم محمد مقصد کو دارم کامنتر رقم گفت خوب بنویسه کی رئیس بعد باوری کرا اکا جونو سلام اکای ولی جون
نامه نایست اکای والی می نویسم اکاجون اکای ولی جون اوچرا در بیست این کودم هم نیست اکای سعید علیف اکای ولی جون شما بیدید تمام اکای ولی جون اوچرا دی بعدی هیچ که تمام اکای جون خودش هم وقتی اکاجون تقسیمش میکنه رفتم رقم یک میریم بچو بچه‌های سوکتوش میکنیم اکای نکروز راکتش کدی اکاجون اکای علیف راکت کدی این بولا نگاه آخه دهیم پدانت من با اومده سوخاک عزیز اینا پریود ات خورشید این 34 سوجا نشون میده اومدگی دیدی اومدگی تمام برادان شد تمام اکای کوم بنویس کیلو اکاجون ببینیم من سوکتو کدام بگیرم اکای کلوب صد اومدگی پافتوی او اوش اکاجون 6 اختا اکای طلب 4 اختا 500 دوش اکاجون 400 اومدگی اکای نکجون 300 500 400 اکاجون اکای سهراب 5 دو اختا اکاجون 1400 دوش اکاجون میمونه اکاجون گرم نپختم 1200 اکاجون این رقم اکای الیف بخشش رقم زدگی اکاجون 70 رقم زدگی 607 اختا 500 600 میمونه 500 میمونه باخدا کما اکای نکروجو امیر اکای تا صدر بوده خیلی باشه او اوش اکای نکروز یک کبره 1000 اکای کلوب کدوم رقمش اکای کی کلوب کلوب اکاجون 6 اختا او اوش دیگه اکای کلوب خطا 100 داشتن اوه. 100 دیگه تمام. دو تا سلام اگر تو گرا میره یک بچه‌ها اوچا بچه‌ها در همین کامنتر بنویسن که من اوداش میبرم خزر همین شیف من پیش من برام خلاص شد و من دیگه خیلی کار میکنم رقم 1 11 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 رقم 3 هم 11 رقم 4 رقم 4 وای سه تا بوکسیو سه دا رقم اکا بعد ما پاست تمام اکا رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 11 رقم 7 10 بچه‌ها بور رقم 4 اکا بسیتا بوکس بسیتا گرگ بسیتا موهی بس لباش خیلی زده شوکی 3 تا رقم کیا طلبا اکا طلبجان پافتوری یا پاتل بکنه رقم زاد اکا چوکره پولتا راکتا کنیم یا رای کنیم ایستا بمونه بازی کرد اکای نکروجو راکت اکاجون اکای کلوب اگر در بازی باشی پافتوشی راکت اکاجون اکای رقم 6 پسای اکای سعید علیف دتی تمام رقم 6 یک خولیت اکای سعید علی ولی علیف 7 تا 7 اکا در بازی اکاجون 7 اکاجون در دست اکای علیف همین علیف شون کی تمام اکا سعید علی بگو رقم 6 4 خولیه تمام خوب شفگی تمام اکای سعید علی 6 اختا اکاجون بنویسید تو اکاجونو اکای سعید علیف همجد اکای سعید علیف اکای موجود سامت بخون اکای سعید علیف خطا گریتگیم 6 اختا اکاجون دست اکای سعید این ها اکای سعید علیف 6 خوب گید اکاجون 6 اختا رقم یا فقط اکای ولی رقم یا فقط بزرگ رقم 4 خولیه رقم 1 هم خولیه رقم 4 و رقم 1 رقم 7 رقم 4 اکای ولی دبته رقم 1 اکای معروف دبته او اکای معروف جو 1 اختا
قبول قبول شی پلنگو رو راکت فقط برا سرس مناشه 4 زدن بود اکاجون رقم پای میره رفتیم اوزی سوکتوش میکنم اکاجون بگم فرش شموشو بتون پیشه تمام اومد اکی بچه‌ها ایسو میکنیم خوبیو او اکی طلب 400 تمام اکی طلب پلیس خالص چا پولی بروما رقم چورم خونی شدم میخوای بهردین نوروزوف 4 اکی بهردین رقم 4 بگیرم رقم نه اونجا تمام گرفتم اکی نکروز بالا نگاه کن کی نوشته اکی ولی رقم 4 اکی معروف رقم اکی ولی گرفتم هفته یک از یکی جدا بود سعید اکی سعید از یام تاک اکی سعید جون رقم 6 اختای اکی نکروز بود باشم اکی سعید رقم 6 اختای اکی اکی معروف اکی نکروز بود سیگو اکی نکروز جون منوش دیرتم دوم قبل ساکا جون برا دالشی آخه به من تلفنی من اگه تا چی رو ببینم اخر کردی باردار منستن که کی چند خدا پافتاد اکی معروف یک اخته اکا جون اکا جون راکتش کردم اکا جون رقم اکی معروف یک گرفته میشه اکی ولی الیف همین الیف همون هفت اکی ولی است هفت الیف دیگره اکی سعید الیف ولی الیویچ نه رقم هفت اکی الیف بای خودش بوز دوره او بو میگه بود چرا بگی کی او اونجا رقم را دادیم ما کو داوچ شتا تمام برا تمام بس بچا کو کی جد یا حدیث اکی طلب بازی برو اومده رقم 4 خولیا اکی سورو 5 ده اکاجون رقم 3 را کی میگیره 1200 دلار اکاجون 1000 نه پور دادم اکی 1000 شد پاسوتی تمام اکی طلب جو 1000 تا ده جمعه نویسم اکاجون بازی در اومده میتون اکاجون اکی سورو 1200 دلار اکاجون 1000 میمونه اکاجون 5 اخیتا اکی الیف 7 اکاجون اخیتا 500 دلار اکاجون میمونه اکاجون 400 اکی نکروز همین رقم 3 تا بازی داری نه پاس بده که اکی پاس باشه اکی نجمیدین دته اکی نجمیدین رقم 3 اخیتا راکت اکاجون راکت کن آن اکت ببین که کی چند خدا پافتاگه میرین نجمیدین چند روزه رقم اکی سعید رقم 6 اخیتا معروف اکی رقم 1 رقم 4 رقم 4 اکی ولی گرفته گه ای علی دیگه ولی دیگه او علی رقمی اکی ولی جو 4 اخیتا تا اجازه راکت کن در کو صدقه همین کما بینو کیلو کراک اینا میبره تمام میگم خیلی بونا میکنی اینا اکاجونو کوبنایسه کی چانس پارتوف برا 500 اکی معروف حالا اکی معروف 500 پارتوفی رقم 1 دروارگی 400 میمونه اکاجون اکی ولی رقم 4 گرفتی راکت کدی 300 پارتوفی 200 میمونه اکاجون اکی رقم 6 چه صدره کا اوش دم اکاجون اکی نجمیدین اکی نجمیدین پشت راکت اکی نجمیدین سک با خود بوزا پاوز کردم اکوزی خشدان او اکی نه کو اکی بنایس که چانس رو کدی جدا سابشن اومده اومد تمام خب ماجون 200 تمام اینا اکاجون صد دیگه موندگی بازی را میتونه اکاجونو اکی طلب شجون آخه 1000 در دست ما دارید لبای ورما درمادی بوزه دوام میتیم رفتیم رقم 5 یک شو 22 رقمی 6 20 او شوارگه وکرا رقمی 7 200 دادیم 21 اکاجونو
رقم 1 رقم 1 باز همین همسو به واسه 20 او شام میگه که رقم بعد نیست رقم 2 10 درمان رو افتاده نمیشه و کجا این رو میویا رقم 3 10 رقم 4 11 اکا بازی رقمی 5 اکا و 22 زده اکا را او شما میگیم اینا بازی را هم بدمونیم کدام که پفتار 6 میریم کدام که پفتار بنیست در کجا در اکا و صدقه پفتار رکت کدام بگیریم ولی علیف او گاب نیست کجا او ما او نمیگم اکا ولی ما انه میگو کشوگی حیات رو دوستان رو اکا جنو میخوام تمام میتونم میشه کاروچ اکای سعید اوش دیگه بازی میکنه باشی با اون راکت اکا جان رقم خیلی 6 اگه تام اکا جان رقم 6 اخته اکا جان اصلا مسئله دنبال که اصلا مسئله دنبال تمام که بلد که دامجا نیسته سنبوخی حتشون گازان اکا جانو بخشی کما اکای کیا دانا بعد بنای سونو بخشیش داز و کارت حساب ده فکر اکای سعید ای خیلی اکای سعید جان تو بازی تو نو کارو چی بازی کنه باشی اکای اکا جان هفتاری بگو پافتو باشی اکای تا دا اکا صدقه سه پافتو گاب نیست اکای نجمیدی جان اکا جان پافتو باشه پافتوره او میشه اکا جان اگر بو فورتای دو کم بازی کنه کجا راکت کن مقصد به پافتار بوزه رفتن بگیرید یا بولیزا میکشه میشه بعد از 4 گلی باشه کجا 4 گل پالوفشی تورسی کش میکشه میتون تا کجا تمام بچه‌ها میرویم رقمی 6 5 زبر رقمی 6 میریم بلا 4 گلی بکنم خیلی یعنی برو ها کجا ایدو گلش کنم چی فراتا کمی خیلی هوش میکنه هوش بکنه آبشی اکه دیگه نمیشه آده شروع کردم خیلی میره اکه بچه ها اکه ایساکتو دا 5-2 اکه سهرو بای 800 5 اکه سهرو با زر اکه جان خیلی اومد که دست دست اوشد شوا کارو چی 1000 داشتی 1400 اکه جان میمونه بخدود اکه الیف رقم 7 اکه جان 400 داشت اکه جان 7 اخته 300 اکه جان میمونه اکای نجمیدین 3 اخته آش دم اکه جان اکای سعید اکای دوای که راکت اکای معروف اخته 400 داشت اکه جان 300 میمونه اکه جان اکای ولی 4 اخته 200 داشتی 100 میمونه اکه جان اکای سعید جان راکت اکای بوزی پاوز نشه اکای سعید جان اکای رقم 6 بنویسه بچه چه دفتر بگی او چیتا توله بکن همه کی گفتم او چیتا بنویس تمام اکا جانو او چیتا انا دیدی دیگه بنویس باز اکا جانو امو اکای اصلا اکای طلب چورا ما اکای خول میشه اوه اکای طلب دوبرو پژالوا باز اکا جان خودی شما میگیره میتمود اکا بخدو اکای امی سعید اکای اصلا بنویس اکای سعید راکت اکا جان اکای سعید جان بالا بینوخی برا اکای اصلا بنویس اکای ردمیا بنویس اکای طلب بنویس او چی گده تمام تمام
акай ҳами саи шашаб гиритага я ракета мекард акаҷон ракета кай буза ман накен ҷонтона гардон барса ҷа бачако доучиятан чист ҳами нав фиқ тақсир ака навбат акай аслан акай редми акай талабай акай Қурбон Али марам навис фарада оз акаҷон вара нест варада шин мегӯем та акаҷон номтане ки давай менависем акаҷон доучият менависа акай оз вара нест дар акан садқа варақ да ина вара да фамида таҷгуруб ягон холӣ нест не акаҷон холӣ нест айне ки ном табуфарата менависем хуб ман навис акаҷон ҳозир вара нест акай саиҷон ҳамин пули ту наёмаде сачи хеле дара аввал якарага ба худо меомад мекашид нест акай саиҷон паси ё ки акай саид пас боши бод ҳамин акай аслан ме темуд мерава рақами шаша бра рақами шаш айхимай бра далши рақами шаш айхимай бра далши акай пулчана рақами шаш мерем 5 бурдаги рақами шаша мекушем акара ош шава меги рақами 7 рақами 7 20 рақами 1 рақами 1 20 тамом акаҷон ами шаш айхта акаҷон рақами 2 айдоф айхта акаҷон айдоф ай тарафи бозӣ буд рақами 2 акаҷон 11 шашаги юзан пули шаракета накардам ками хемон рақами 3 11 20 бахшиш акаҷоно 20 рақами 4 21 рақами 5 21 ан акаҷоне ки ҳамин вара да завқ дорад рақами 5 хати рақами 4 вара кардагиад кадоме мефора вара дабу дора ау мегем рақами 5 ау мегем тақсим мекунем менем ку акой вара аввал соҳибои рақамо ки вара да медора акаҷоно да акаҷоно садқа бинависе Қурбон Али 71 акаҷон ҳозир ту да соҳибои рақама пурсе да ака садқа вара чандя вара 300 тамом акай талабшо ко 6 холия ка крас да вара холия тамом акай талаб 6 да вара холия акаҷон акай аслан да тамом акай талабшо талаб айхта 6 суҳроб исматов 2 вара соҳибои рақамо акай суҳробҷон 2 айхитай бо ки да вара медура бачаҳои варадуро алиф 7 алиф 7 ша вара медура бачаҳо мо корам мегирим да дасти шеф мету тамом мерем шефаланго далши када мезан ушак ҷонша рафтем шефаланго нигах кима чико мекунем то нами болумас сармаза бес мерем вара када шефна рақами 4 рақами 5 мерем далши соҳибои рақамо кияй акай суроб рақами 2 шадро варда акай маъруф рақами 1 кадро варда акай Қурбонҷон як лаза шефалан мерем рақами 3 ки буд рақами 3 акай наҷмиддин вара дасти нести мерем рақами 7 мон ки буд акай алиф шефалан 300 дори рақами 7 медрори мерем 3 و 6 акай Қурбон мегири акай Қурбон Али рақами 7 акай алиф тамом шефаланго ҳама каса мерем акай 6 акай талаб тамом шерона акай кимон акай Қурбон рақами 3 ахта мерем шефаланго далши плакотуна ракета кадан гирем рафтем кадами мезана шефаланго ошак ҷон тоша ҳаматон да бурбури акай раимзода шефалан ки ҷода буд акай раимзода шерна ма тахта акай 3 гуштака навбат мегирем нести мерем шефаланго далши ҳаматон да бурбури кадами мезана ош шава ракета кинем чи худо кади осунай мерем шефалан далши кадами мезана ошак ҷон тоша ҳаматон да бурбури рафтем далши
شوگی در دام نفاشه برو را نما خدم کسنا یه شیفانگو داشتی اکای طلب 1000 یا بگم شیفانگو بلفش بکنیم دسات رفت قبول اکای اصلا رقم 6 اکای بعدی بارا اکای اخته شیفانگ رقم 6 میتونیم تا بری رفت رقم 5 حالا میذارم شیفانگ اوشک جون شو هم وقت نکنم بردوری میریم در شیفانگو کسی زد اوشک جون شو قبول اکای شیفانگ قبول میریم در شیشیرو نر اکای طلب شیفانگ رقم 6 اکای درو بردای 1000 شیشه نر آخر دکه میمونه 700 میمونه 700 میمونه شیپالنگ میریم داشت او رفتیم اکای قربون شی بچه اکای قربون رقمی 3 را درو برداشت جو حوز اکای میبینیم که پول دوماده اکای قربون جو شی نه پول دوماده شیپالنگ میریم چی اکای سوروب جو شیپالنگ رقمی در اکاجو ما درو والا اکای سوروب شی نه آخر دکه 1400 باشه 1100 میمونه شیپالنگ میریم داشتی اکای علی شیپالنگ رقم 7 اکاجو ما درو والا آخر دکه 300 شکه او اوشدیم میریم داشت شیپالنگو کادمیزه اوشک جون شوا رفتیم رقم 1 اکای معروف شیپالنگ 300 شکه او اوشدیم میریم کادمیزه اوشک جون شوا اومده اکای 200 دوماده رقم 6 اکای داخل میتیم رفتیم داشت کادمیزه اوش شوا رفتیم بچا دا کمیتر میسه که باز زور بوزه کنه رقم 7 شیرونه رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 آن شیپالنگو رقم 4 7 1 وارا کرده رقم 1 میریم 600 روبلی وارا شیپالنگو ویگش میشه 3600 روبل مرحمت کنید مرحمت کنید شیپالنگو 600 وارا ویگش 3600 بشین بریم 6 اکه وارا گفت اکه طلب 6 درو وارده 3 اکه قربان درو وارده کنی می نسین که با من مدرا شیپالنگو اکای طلب دستی ما سبوک بوده فقط بریم وارا کده شیپالنگو رقم 1 4 7 می نسین شیونا اکه قربان جون شیپالنگ رقمی 3 را درو وارده اکه قربان شیپالنگ رقمی 3 اکه طلب شیپالنگ رقمی 6 اگه میریم داشتی رقم اکای سروجون رقمش گرفت شیپالنگو داشت رقمی 1 کدام میزان شیپالنگو همه تون در برو 3600 رو بود بریم داشت شیپالنگو نه پاس نیست شیپالنگو پاس نیست بگی تلفن درون بریم داشت شیپالنگو همه تون در برو 3600 رو بود اصلا ما اوشک جون فوشک کدام تلفن نیست راکتش میشه بچو میریم داشت او شام میگیم زدگی در او شیپالنگو کم یا لایک میزنیم شیپالنگو لایک شیرنا همه خودش رو بربوری کسی زنه شیپالنگ اوشک جون شود وقتودن نمیشیم شیپالنگو وقتودن نمیشیم مکوی ما زنده و سرمان میشیم شوگیر در شیپالنگو یاد میگیر از این نمیشیم باز شیپالنگو بابدی تریریک میشینن اکای طلب خواهیم خیلی گازا دکم برده بزه بود اکای طلب همون وقت روزا کشیده چی میخوایی؟ یه منیم شیپالنگو بریم رقم 1 کدام میزن اوشوا اما تونده بربوری سکس کنیم خیلی شفیکو بله اکت اینجا میریم دارچی اگر قربان جان شیپالنگ نگاه کن همین پولومت کن نگاه کن این یاد دفت میکنی همین پولومت نگاه میکنی 300 روبل اکای سوروب شیپالنگ زچ اکای سوروب جون رقمی اکای سوروب جون رقمی 52 تا کجا ما درو باردای کنی اکای سوروب جون 1100 دوشت شیپالنگ 307 تا کجا ما 1001 ما 800 میشه که 200 دیگر میمونه رفتیم دارچی اکای طلب شیپالنگ 700 دوشت شیر نر 100 میمونه شیپالنگ میریم داشتی اکای قربان جون شیر نر 600 اومده کجون ما اوشتیم میریم داشت کده میزن اوشک جون شو هم اکتونده بربوری او شیپالنگو رفتیم میریم داشت شیپالنگو رقم 1 20 رقم 2 10 رقم 3
رقم 3 21 رقم 4 رقم 4 واه 32 رقم 4 کی بود؟ رقم 5 رقم 5 ولی 20 رقم 6 رقم 6 22 رقمی 7 6 پالانگو رقمی 7 21 شیر نر بودی رقمی 4 اکر اوشا میگیم با 32 3600 رو اکر اوش شوا میریم در شیر رقمی 5 شما ده شیر پالانگو این نر می او رقمی 4 کی در ماده بود اکر والی او اکر والی سراز سار کرد اکر والی بود سراز سار کرد راکت اوشا اکر میریم شیر پالانگو داشی اکر دورمو میریم کی رقم دورا چورم وقت اینجا ولی اکر چورم وقت اینجا میریم او شام میگیم اکر شیر پالانگو میریم شیرنر ادامه پفتور یک پازیفته قبول اکر اکر اصلا نمیجه دکر اکر اصلا رقم دروزی اکر رحمزوده بیا اکر می رقم یک اکر اخده دوز بسن شیر پالانگو اکر رحمزوده رقم یک اکر اخده رکتش نکردیم ما او شیر پالانگو نوبت ما برتوگر میکنن با میرین داشی رقمی 5 اکر او شام میگیم میرین داشت شیر پالانگو رفتیم پس میزنه شیر پالانگو اوشک جون شد مرا مشین چکن میتونی جبیو می نویسی کی نباده اکای سوروب جون شیر نه رقمی 5 دو اختا شیر پالانگ 202 اکا او اوش دیم میرین داشی اکای ولی شیر پالانگ رقمی 4 اختا شیر بچه 600 میمونه میریم داشی 3000 ذکر راکت میکنیم میریم داشی کی بوده نباده اکای الیف اکای الیف شیر پالانگ اکای اصلان شیر بچه رقمی 6 اختا شیر پالانگ جو راکت تشکیل نکجون من میریم داشت اکای رحیم زوده شیر پالانگ رقم 1 اکای اختا راکت کن رحیم زوده شیر پالانگ رقم 1 اختا کجون ما راکت کن میریم داشی معروف هست رقم 3 کی بود رقم 3 اکای نجمیدین جون پاس شیر پالانگ اکای مجاهد رقم 3 اکای طلب رقم 3 را میگیری اکای طلب شنگو چی را دای اکای طلب جون رقم 3 را میگیری میریم داشت شیر پالانگو پلاکوم راکت تمام اکای طلب رقم 3 اختا که او اوش دیم چی شد تمام رفتیم اکای مجاهد جون او شیر پالانگو نوبت هم میکنم شیر پالانگو پلاکوم نمی پارتویم رقم 4 کی بود زد رفت اکای ولی اینجا دای کانی بنایسین شیر نه اکای رحیم زوده شیر پالانگ جون پل تاکا پارتو قبول اکای قبول شیر پالانگ جون قبول نه شیر پالانگ را پاگا دانمشه شیر نر اکای خالی گفتنی گاب شیر پالانگ پاگا داکا شیر پالانگ پاگا دا یک شما نمیدونی تو پاگا کی مرده کی زنده شیر پالانگ جون پاگا خاطی نمیشه دوستان قبول اکای اصلا قبول اکای اصلا جون ساده شیر پالانگ نه میرین درس چی اکای باردین جون سلام علیکم اکای بسو کن اکای رحیم زوده چی میگه اکای رحیم زوده شیر پالانگ دایی جو شیر پالانگ خالی نیست اوچ را دانایز ما فهمیدم بولو باردم بله نه اکای رحیم زوده شیر پالانگ ما اوچ را دکن نایست اکای نرخمت گیریست مکا پل تاکدی ما پار تاکد بکافونیم شه اگر که نباشه اکای اکای پاس بگو اکای میریم دلشیمو شیر پالانگ دایی جو نیست اوخی خیلی کی خود میگی همی وایشید نکنیشه اوش میپاسیم بگو اکجون ما شیر پالانگ بگو شیر پالانگ پاس باشه اکجون ما پاس بگو اکای باردین دتیم اکای باردین جونم اکجون ما شیر پالانگ نمیشه اوخی نه میشه دی خالی وزموش اکای میشه چوبان نشید نه ساعت فوز اکای سخان اکای نمیشه وانگی رقم کی های نشکن کادم اکای راکت کادم شیر پالانگ اکای رحیم جون سیشه نه بخشی شیر پالانگ مو اینجا بود بولمون اکای کلان دوریم مخای پیشمون اکای خالی کردن بوق اکای دکون چو میزنن
نویسین شیرونا. میریم شیرونا رقمی 6 کی میگیره؟ رقم 6 نه رقم 1 اکای رحمزاده. اکای باردین امجدی. اکای باردین رقم 1 اکاجون ما اختا اکای رحمزاده شیپالان بخشه اکاجون ما نمیتونم. کی در کل اکای خطا خارزور میکنه اکا. بریم اکای باردین ده رقم 1 اکاجون ما رقم 1 میگیره اکا رکه تشکیل شه بچه بکفونیم. نوبت درست میکنه شیرونا. نوبت درست میکنه میریم داشی. رکه تشکیل که اکاجون ما وقت خیلی بابا. شما میکنید وقت میکنید. راستان. نه مثل بود باید میکنیم انا پیریف میکنیم. برین داشی اکای موجوی شیپالان یکم اوچرد اکای خطی موچیر نه یکم اوچرد اکای جوی مختی اوز اکای والیجو یک لحظه اکای پول شپارتا شیپالان نگه کن امی وقتی کارتاریم خیلی کچی بود اوجه را نگه کن امی کفوندی تو ایو ماساکی نویستانه انا تویش بارشان ت انا نگه کن کامنتره که چی میگه فهمیدی او اوز یک لحظه مثل امی اکای پول شپارتا شیپالانگو میریم داشی کانی اکای رنجون امجد اکای سوروبجون امجد شیپالان اکای والی اصلا جو زنده باشی اکای والی شینا رکت اکادم اکای انا اصلا رقم 6 اکای اخته 100 میمونه اکای تولید رقمی 3 اخته که اوش دیم موز شیپالانگو رقم خالی میشه اکای موجود دوز رقم خالی میشه کانی بنویسین شیپالانگو رینبو دا ردمی دا چند اکای ردمی همون چی نتا قبول اکای ردمی دا بنویسین ردمی شینا آفتین اکای باردینجو کجا شدید شیپالانگ اکای باردین یک لحظه شیپالانگو میسیم اکای باردین کن شپارتا میکفون اکای باردین شیپالانگ 302 مدای دیدی 302 مدای که اخی دکا 200 میمونه میریم داشتی رقمی 5 شیرونر 20 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 اومده رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 20 شیپالانگو رقمی 6 21 کدای رقمی 3 21 کدای بوزیم واراش رقمی می هفت میره معلومات کنید 300 روملی وارا شیرونا سویبوی رقمو می‌نویسه که 300 روملی وارا هستین اپی مایوک نیستین میرین داشتی چور وارا گفته قابل انا که بخیجم دیدی که همین وارا شنیسیم نویستان میگیریم اکای وارا کدای شیپالانگو رقمی 3 و رقمی 6 رفتیم اکای والی شیپالان رقمی 4 درو واردای رفتیم اکای باردین رقمی اوزی رقمی 1 درو واردای بریم رقم 1 اکای باردین جون شیپالان رقم 1 درو واردای میریم داشتی اکای سوروبجون پاس اکای سوروبجون پاس یک وارا داستی شیپالان اکای سوروبجون کلی اکا بگو میریم داشتی می‌نویسیم پاس قبول رقم در اکای موجود میتیم رقم در اکای موجود میتیم شیپالانگو میریم رقم 7 هم خوله شیرون می‌نویسیم رقم 7 5 خوله کی میگیره مرامت اکای موجود شیپالان رقمی دو را گرفتی میریم داش شیرون کدام میزان اوشک جون توشه همتون بربری چه دیگه خطوی تر یا خطوی خما رفتن میگیریم شیرون رقمی 7 5 خوله مرحمت کنید شیپالانگو رقم میگیریم رقمی 7 5 ایش کنم بگیره شیپالانگو 7 5 شیرون 7 5 ایش کنم بگیره تمام رفتیم شیپالانگو 7 اکای اصلا قبول اکای اصلا جو رقم 7 اکای اخدا شیپالانگو میریم دانش رقم 5 مخولیم و دکی میگیره شیپالانگو رقم 5 رقم 5 شیرون کی میگیره مرحمت میکنی رقم 5 میریم رقم 7 اکلو جون پول اسپاس یکن شیپالانگو پول اسپاس همون میریم دانش شیرون همه کنده بربوری که اصلا جون شیپالانگو راکت هم میکنیم رفتیم رقمی 7 خیلی اوش شود
شیپانگو رقم 5 ندر اومده کدام میزنه شیپانگو یک نو شوه 6 تا رقم بازی کرده سه رفتیم همه تونده شیپانگو بربوریم نفتون بینیم 1 2 3 میریم شیپانگو داشتی اکای والی جون فلان 600 و شکر 300 میمونه رقم 4 درو وردی میریم اکای باردین رقم 1 اکای شیپالان 200 و شکر چندی دیگه راکت کدی کای باردین 300 دیگه راکت انا کدا کم 200 میمونه میریم داشتی اکای موجود رقم 2 کای موجود شیپالان رقم 2 اکای پول دو شیپالان میریم اکای اصلا رقم 7 اکای اصلا شیرنا رفت کجا درو وادا شیپالان جو راکت کنه کجا ما که اصلا جو راکت کی شیرنا راکت که اصلا شیپالان جو کجا شدی او شیپالان اکای اصلا چانسم داشت ما دیگه دستا دوش میگه سه دیگه پاک قبول اکا رفتین دارشی کدام شیپانگو یکنیم از اوشک جون تونشه همتون دکمه مبورد رفتیم رقمی 7 رقمی 7 شیپانگو 11 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 6 رقمی 6 10 شیپانگو ورودی رقمی 2 اکر اوشا میگیم 2 با 22 میریم و رقمی 3 رقمی 5 2 این ایجاد بده شیپانگو 2 با رقم ایجاد بده اوشا میگیم رقمی 2 اوشا بالا کو میریم داشتی شیپانگو ما یا بو رقم را تقسیم میکنیم گوش کنیم بودی خواهد اکای سروبجون سپاسی اکای سروبجون شیرنر اکای طلب پاسبته قبول اکای طلب جون میریم داشتی شیپانگو یک لحظه میستیم ما همتونا رقمکوتونا میخونم یک 15 minute شیرنر پیریریف میکنیم روزو را میکشیم شیرنر با سرش میگیریم تا ساعت 8 10 قبول اکای من میخونم ولی رقم 4 اخته که 300 دوریم اکای بهردین شیپالان رقم 1 اکای اخته و زیرش اکای 200 دوری میریم در شکیره اکای مجوید میریم اکای مجوید رقم 3 اکای اخته شیپالان می نویسیم تا اکای معروف رقم 5 اکای اخته میریم شیپالانگو اکای رقمی 6 دمونه کی میگیره اکای اصلا جو پافتور اکای اصلا آخه یکی دیگه دکه پر نمیشه شیپالان یکی دیگه دکه پر نمیشه شیر نه میشه چوبانی میریم اکای موجویی شیپالان می نویسیم شیر اکای موجویی شیپالان رقم 3 اکای اخته یک نیم از او شیپالان در دست ما دوری رقم درام میگیره اکای موجویی 3 و 2 اکای باردین شیپالان رقم 6 اخته یک شیرونه بعدی ساعت تمام اکای 3 و 2 اکای موجوید گرفته 3 و 2 اکای موجود یک نیم هزار دوری اکای بهردین شیپالان رقم 1 6 1 6 اکای میگیرن 1 6 اکای اخد شیپالان اخد اکای ما میمونه 200 روبل 200 روبل دوری شیپالان میریم داشی اکای ولی رقم 4 اکای ردمی رقم 7 اکای ردمی بعد ساعت 8 10 دکه سال میشه شیپالان 8 10 رومون اکای ما 8 10 شیپالان اکای ردمی جون راکت کنه اکای ردمی شیرنا رومون ساعت 8 10 اکای اصلا شیپالان بریم داشتی همکتون شیرونه اکای اصلا جون پاسی اکای اصلا ایفری تپش کن اکای ردمی رقمی 7 اکای اصلا خیلی فایده کدوم اکای جواب ندادی شیپالان ردمی سلام علیکم میریم شیپالانگو رقماتون رو میخونم گوش کنید اکای ردمی رقمی 7 اکای ولی 4 اکای بهردین رقم 1 6 اکای مجوید رقم 2 و 3 توری گفتم اکای بهردین خود اکای 2 تا رقم میگیری این یکه پافتور گفتم
او نگفته اکا اگر اصلا جون نگفتی اگر پافتوری رقم 6 دکه پافتور باشه که اصلا رقم 6 دکه داخل میتیم اکای باردین همون رقم یکش میسته پافتور باشه که ما بگو اکا پافتوره اگر باردین همون رقم یکش میسته رقم خیلی که داخل میتیم نه نیسته شی پلان بالا اکای نه ورق زدم شی نه نیسته پرسیدم تا менависем шерона тамом ҳамаш 100% шепаланго баъди намози шом шерона ягончи бихӯрем рӯда гурдара хурдестай бо давомаш метем шепаланго қабулай ҳамаактон бунам менависем ҳам перерив кишед перерив то соати акай асланҷон пафтори акай асланҷон рақам 6 дака пафторай перерив соати 20 шепалангос як бургар рақамотона мехонам гӯш кунем акай редми рақам яф акай ахта дер накин шебача хадака деркунаки акай вали рақам 4 ахта калима 300 дига дори акай барди рақам 16 акай ахта акай аслан ҷавоб надодесай акай муҷоиҷон рақами 23 каҷама ахта шепалан якни мазор дори шерона ромна соатои 8 қабул акай асланҷон қабул акаҷома хушомади шепалан хушомади ромна соатои 8 дада шепаланго во мехрем дер накнен акоима ҳамаактонда бурбори рӯзакотона бикшен шерона дақи морам дуо кунен гав неста шепаланго раҳмат барои бозистон гав неста зинда сарбаланд бошед акоима дер накнен шепаланго майлишхай
салом алайкум бародаро, салом алайкум. Ямтагами химес акаҷоно соҳибои рақамо акаҷоно дар ҳамин ҷоен. Соҳибои рақамо муҷоҳидҳо. Акай муҷоҳидҷон хуш омадед дар акам садқа. Акай муҷоҳидҷон хуш омадед. О акай Редмиҷон сар шуд акай Редмиҷон. Оз ямтаг акаҷон Баҳридин ҳамизуҳо. Акай Баҳридин. О акай Баҳридинҷон хутам гирифтагӣ рақамон акам. Акай азиз чота иҷа чота намебора. Чота намебора. Акай Редми Акаҷон о акаҷонам як минутаг ми. Акай Редми амҷади акай Редмиҷон пул тапарту шан. Тамом. Акаҷоно дар акаҷоно садқа сарш мекунем ако. Ана мерем акаҷоно. Рақами се будай. Акаҷоно ма як бор мехонумтон акай Редмиҷон рақами 7 гирифтагӣ акаҷон ракета мекарди ака. Алло. О, овозо созай. Вали Алиевич. Ау, акай Вали Алиевич. Эй Вали Алиевич. О, акай Валиҷон хитам рақам гирифтагӣ будай 4 хитай. Акай Баҳридин рақам гирифтагӣ, акай Муҷоҳидҷон рақам гирифтагӣ. Акай карта каштан мегирам, акай Редми. Аввал акаҷон я шуремуш акаҷон ракеташ мекарди акам садқа акай Редми. Акай Маъруф Юлдош. Акаҷон ҷон нест акаҷон. Да очият акаҷон бинависум та. Акаҷон да очият бинависем та да иҷа очиратай. Акай амир Редми айбар мекунем. Тамом уҷдат мекунем, мекашемш мерем. Тамом карта мебарем акаҷоно. Рақами се мерем акаҷоно. О ку акаҷон бинавис хидудро карагиша. Ку акаҷон гавза чанд сумро шадид акам садқа. Мақсад тез сазани кашида рафтан бигирем бе пауза бе ягон рафтан бигирем. Вали Али 4 гол. 4 ахта акаҷон 4 ахта акай Вали Алиевич ҷон тага. О акай Редмиҷон 300 дома дар акам садқа мехонумтон акаҷоно. Акай Редми 7 200 дон акаҷон. Вали Алиев 4 ахта 300 дош акаҷон. Акай азиз и акай Редми вали я минус карагӣ хидид. Тамом вали акаҷон 300 дори 300 дори 4 мегирем 200 шумон акаҷон. Акай Баҳридин 1.6 ахта акаҷон 200 дори о мешем акаҷон. Акай Муҷоҳид 2 ахта 1.5 дори 1300 мемон акаҷон. Тамом. Оша тамом акаҷон кас мезан оша акай мекашем рақами се ҳуш мекунем акаҷон рафте. Ау мегим рақами се 21 рақами 4 ам мезанем. Хуш омадед шерпаланго ҳама каса хуш омадед. Рақами 4 11 рақами 5 рақами 5 20 баъд омадагӣ нест 300%. Рақами 6 рақами 6 20 рақами 7 ҳаме кушоед. Рақами 7 ва 30 акара ошама мегирем. Рақамаш беҳтарин омадага. Рақами 1 рақами 1 ҳам бибинем чӣ мега. Рақами 1 11
رقم 2 رقم 2 10 بچه‌ها برد رقم 7 اکا با اگر او شواش نمیگیم میدویم میره دانشی پاوزا نمیکنیم مکجون یک میره مکجونو خوش آمده همه کسا کپوش کاب نیست ها اکایرد میجون او شیچوا او او شما میگیم کس میزنه شما میگیم این دخترش نرمال دیگه خیلی میزنه شرکجون نگاه کن کامنتر نگاه کن 6 پفتور میگن یک پاس زاچی اکاش تمام اکای بحری جون یک پاس میکنیم بچه‌ها یک کاروچی اکای تمام بچه‌ها جو یک خوری اوچیرا در کیا بگیم در اوچیرا اکا جونو یک خوری کو اکا جونو بگیم تمام اکای موهی جون سه و دو اخیر پفتور اکا جون اکام طرفی شما در اکاسا شیپالانگو یکم کامودی باشد بخشیش شاگردان یاد میگیره اوزی همین روز یا دستگیریش کنین ایفاده بوان کنین بازیتونم میدوونم آبا چه همین خمیشه اکا جون گاو تا ریختو در اکون سکا تمام کاروچی رقم یک دادی کی پول پارتا و کجون در اکون گا سکا گاو در یابورا کجون پولا کیک پارت و کام بله اوکی موجی ساعت فزر گام نیست اکای موجی هم بودن تقسیمش بکنیم تمام میرویم تقسیم بکنیم علاق میریم گام نیست کجون رفتیم رقم یک کی گرفت دیگه رقم یک کجون یک خوری هیچ کارو یک خوری کجون یک کی میگیره در اکون سکا رقم یک اکای معروف اکای معروف یک گرفتی اکا جون شما ببینید رقم یک بگو گرفت اکای معروف بیا بچه‌ها اکای ردمی زدی شعر اوش شوا کاروچ اکاجون هاف اخته 700 اکاجون میمونه در اکای صدقه موجی صدقه گاب نیست اکای موجی جو گاب نیست او اکای بحری دیجو 300 دوم گاب نیست اکاجون گاب نیست 300 دوم دیگه اکاجون 300 همین رقم یک خولیه بچه‌ها رقم یک هم بگیریم بله کاروچی چور اخته اکاجون 200 دوری صدش میمونه در اکای صدقه اکای بحریدین یک شش خوری یک پاس کرده اکاجون کاروچی اکاجون 200 میمونه 300 روی کدی کاروچی اکای مجوهی جون 2 اکاجون گرفتگی 1300 داشتی میمونه اکاجون 1100 اکاجون همین رقم یک بحریدین آوروزو تمام اکا رقم در اختای 100 موندگی اکاجون تمام اکاجون رو یک شویه میشه در اکاون صدقه رفتیم او میگه فقط اکاجون اگون کام بودی باشه روز یکم روز مونای اگون مقصد ایپاکه اینشور بود دست روز میشه برای رقم یک 20 رقم 2 20 اوش شما میگیم رقم 3 میزنه یک اینشور همش میزنه رقم 3 22 رقم 4 اوش شما میگیم اکرا رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 واه این واره جزیل که اکای ردمی ایروز دست اخترش اوشی چاوا 3 تا کرون 3 تا بوبو 3 تا همه چی اختر اوشی چاوا میگم اکا جون بله با رقم یک میرویم اوشی چاوا گام نیست اکا این دست اومدگه چی اوشی چاوا اکای ردمی اوش چاوا اکای ردمی او بگو که مقصد بفهمیم در همین جهاز این مقصد خرسانش دگی کدر کاروچی همه پفتار باشه اکاجون یک کشر نه ایستوده میره مقصد خوش شواکه علیه گام نیست او میگیم این سوی بی درگی خیلی این ها اکای ردمی در همین جمعه او بود گام نیست
شش پفتور بهره دیجو یکا پس میکنی یکا جان یک پاس باشه یکا جان چهار بزن 4 گل از گابرس 4 گل میکنه یکا جان در کار سابقا تمام یکا جان 4 گل رقم یک میره یکا جان بهره یک پاس با اکو یک خولیه یک کی میگیره اکو یک بچه یک خوله حرکت کنید حالا چه اکاجانو سوکتون بکنیم پاپ اکاگی او اکا خیلی تمام هیچ کار دوچه درست اکای پاپ خوشم آده اکاجان او اکاجان راکتش میکنه اکاجان پاپ اخته اکاجان یک گرفتیم بود اکاجان راکتش کن سوکتون بکنیم اکای ردمی جان زدی 1200 اکاجان میمونه 700 دوش 1200 میمونه اکاجان اکای ولی الف 4 100 دوش اکاجان 0 دوش اکاجان راکت هم که در خان صدقه 100 دوش 0 دوش ای دو راکتش اکاجان 0 دوش نیم کارش اکای بهردین و کیشش اکاجان گرفتگی 100 دور اکاجان راکت هم که در کسر اکای مجاهد 2 3 اخته اکاجان 900 میمونه 1100 دوش اکاجان اکای بهردین معروف اسپوف اکای اکاجان برای سکی چند سپارتا در اکاونت سابقه بکشم بنویسیم اکاجان رو بنویسیم ولی الف فرض گامت اکای ولی الف اومده که مقصد قبول بکنیم تمام اکاجان رو بنویسه کی رو که اکاجان در اکاونت صدقه پاپ 300 اکای پاپ 300 دوم در اکاجان 200 موندگی اکاجان اکای بهردین جان اکای بهردین اختم راکتش میکرد اکاجان میکشیدیم میشه مقصد نمیکردیم در اکاونت صدقه گایسر نیجا نه نمیده اکای بهردین جان بیوتنش راکتش میکرد اکای بهردین جان ای دختر راکت اکای بخشی اکاجان میشه ای دختر زدم تا میره اکاجان رقمات اکاجان میخونه بار دیگه اکای ردمی 7 اکای ولی 4 اکای بهردین 6 مجاهد 2 3 اکای پاپ یک میکشیم اکای پاپ کو میبینید یکم دست میاد یا نه رفتیم لایک هم که لایک اکای پاپ 21 او شما بگم اکای کارتاش بعد اومدگی نیست رقم 2 10 رقم 3 رقم 3 11 استغفرالله 21 بخشک او 21 رقم 4 12 اکاجانو رقم 5 10 اکاجان رقم 6 21 اکاجان رقم 7 خو 7 همه گم تامین دیل همین گرده همه میکنده بوشا میریم 21 اکاجانو رقم 7 مون رقم 6 مون رقم 1 مون همه بارش برای کجا اکا رقم 7 رقم 1 رقم 2 رقم 3 رقم 6 برای کدام دوباره میدونه اکاجان برای اکاجانو 200 روبلی برای 200 روبلی کدام دوباره میدونه اکاجانو مرحمت برای 200 روبلی اکاجانو ویگرش 1000 روبل میشه اکاجانو اکای مجاجان قبل از اکاجان دو برای خیت اکاجانو بعد اکای مجاجان برای با کیا گیره دوباره
Я так говоря, номер пекам акаҷоно. Акай муҷоҳида навистем. 2 вара. Акай редми ау акаҷон намедураи маъруф Юлдошев. Як агир. Акаҷон як давара акаҷон худош. Иҷа вараш дагада акам садқа. Акаҷон 200 рубли вара медураи мақсад. Соҳиби рақамо соҳиби 5 4 акаҷон 4 вара. Тамом габрес акай вали 4 ахта акаҷон 4 вали 4 акаҷон ахта варада. Короче, Миша 5 аги. Оз ку соҳиб шам пурсам соҳиб 5. Соҳиб 5 да вара нагир акамо Миша акай Миша дамтем. Вара 300 акаҷон. Вара 200 бахша акаҷон ҳоз 200 вара 200. О акай валиҷон мебинуша. Акай валиҷон мебинуша. О акай валиҷон омада гап нест. рақами 5 теша бро. Тамом рақами 5 акай Миша. Биги картара шуда. Тамом бачаҳо картара мекашем. Ракета кадан гирем одамое ки сумма кага каҷон ракета кадан бигирем. Картара мешурем. Ай ҳаф охир да. Окей. Вали 4 вала мемегад. Окей вали. Гирифт акай вали да 4 вала гирифт агем акай валиҷон. Вали сагим такаҷон 100% да акам садқа. Тамом акаҷоно пулемуш мерем. Акаҷоно пуле ракета кадан гирем бигем ки чанд гузаронда чанд сумма гузаронда да садқа. Шефаланго ҳама касак шумадане акои ма акай Миша акай валиҷон ҳама кадоме ками тамошо кардиса шерунар ҳама каса 11 нафар шумаден. Акаҷоно хуш омадед. Акам звук ҳаста дар навушникам звук мешагиай дар аком садқа куям мересте. О сол шуд. Рақам чанд вара кадаги 1 3 7. Рақам 1 3 7 6. Ай 7 мегачи. Ай 7. 3 кадаги ай 4 меги. Тамом. Ту карад аяд рафти? О ай 4 барамурад. Неки зури. Гап нест. Гап нест акаҷоно гап нест. Зинда бошен акои ма ҳама канбуди агон чи боша акаҷон бахшиш хар акам рӯз мурад. Мере иншолло пагада бо поволи навигари дига мешавад. Акаҷоно мекашимша ракета кадар бигиред акон садқа рафтем. Рақами 4 мекашимуш. Мере. Я бур рӯи худ ҳами шеф гуфт бушур ака бушур меша. Ду бор балефшун ду бор бушуша замин да буташон. Бекаш тамом. Ау! Акай вали наред бинаме. Акай анака редми хушомади акай редми роз барома дура ошо мегим. Акай мавҷон зинда бош акай мавҷон сози хуби тамом бура. Тамом мере бачаҳо. Бушуша я буро хуби бами бура. Охи ту дар борӯз ҳай мек махма гумин. Ма рафтам шефана ирӯз охирон рӯзи таровеҳ ма шерона. Ама конда акай миша 200 дом ҳазор габрес акара фачо мер. Брит замида. Тамом додам на барои ком рафтам. Раҳмат ака. Ама конда Боз акай мишаҷон но о шидем акай мишаҷон 5 ахитай. Бачаҳо картотона мехонам дар акон садқа. Картоя мехонам акаҷон. 1 3 7 6 даварай. Меравем. Акай редмиҷон 7 даварай 1000 додед дар акон садқа. Акай вали 4 вара дуроварда ракета накади ку акаҷон. Акай вали 300 омад акаҷон гап нест. 300 омад агар акаҷон. О акай мерем акай вали омад. Акай Баҳриддин 1 6 давараи хидиш. Акай муҷоҳид 2 3. Акай муҷоҳид 2 3 давара дуроварагӣ акаҷон. 2 давара 3 хидиш буд. Тамом акай муҷоҳиҷон акай миша 5 дуроварагӣ. Акай тамом мерем.
تمام تمام کپ تمام اکی مجوی دوباره تمام اکی مجوی جان خودت 900 داشته 700 میمونه درور تا دو تا دوباره میدرور مکا جان 3 دوباره خودش 6 دوباره اکی جان میره بچه‌ها میکشویم آش شوا کدومیده هستن رفتیم رفتنی بابایش میکنی رفتیم 12 رقم 4 12 میره رقم 5 رقم 5 20 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 هم میشه مکا جونو رقم 7 اوش هم میگه مکا چند بیام 11 رقم 1 10 رقم 2 10 رقم کافو مگه رقم تاشا رقم 3 11 اکادوم بولی رقمی رقم 5 رقم 21 زده اکل اوش هم میگیم اوش هم میگیم 1000 رو بولا کجام من نویسیم میبریم اردلاش میکنیم 6 سالش میکنیم اکادومو پافتورای رفتیم پافتور بنویس اکادوم اکل ردمی جون ها 1200 موندگی اکادوم اکادوم ساعت اکل مجاهد پافتور اکادوم گاب نیست اکادوم تا آخر خیلی قطعی موی تا آخر کارتا کشیدن میگیریم دست میره بواکه اکل میشه رقم داری باز اکادوم رقمام پر اکادوم صدقه رقمام پره نه تمام اکل بودم خیلی اکادوم دا اوچه بنویسیم تا یا موتور بلیف کن یا موتور بلیف کن یا موتور برش برام چرا اکادوم دا واتساپ بنویسه اکادوم تقسیمش میکنیم اکادوم رقم 6 میریم اکادوم نموت نمی‌نویسم رقم 5 زدگی بود اکی میشه یا اکن دا درآمده بود اوش درآمده زد کالو چی میرویم اکی ردمی 1200 داشت 1000 اکی ردمی 12 است همین کدومی که میبرکو انا وين دبنايز دايجا نه هو اکی ردمی جون بدون اکی اف خودش در ورا بود اکی جون مینوس نکردم در کام صد خودش در ورا بود اکی جون کالو چکا ورا دسالی بود 1000 مایوش 1200 اکی ردمی داره میمونه 1000 اکی جون کالو چی اکی ولی علی 4 اکی جون اخیتای اکی جون اکی تا میکرد در کاساتخا یا بو اکی جون بنویسه که کسوم رو نکدای جوی بیاکن دیدی که نوش درگی بوکا که پافتور شکجون رفته نویس پافتور رفته اکی ولی چرا بدون مکدا بوزید علیک سلام اکی دا واتساپ کدو می‌نویسه اکی جوز راکت میکنه اکی وای بوش اگر خدت تمام اکی میشه جون باز اکی جون حلش میکنیم اکی ولی جون راکت میکنه اکی جون اکی بحریدین یا کیشش اکی جون اخیت در اکران صدقه یا هم نیست اکی میشه
ош дагем пул парту акаҷон ош дагем дар қасарқа короче акай баҳридинҷон хитам ракета акаҷон яки шашак айхита 100 дадаст акаҷон дор 100 дига акаҷон ракета ки дар қасарқа акай муҷоҳиҷон 700 дори дар қасарқа 200 ҳаме дорем акаҷон мемуна 500 ака поп акай поп яка гирифтаги акаҷон мемунад 300 дорӣ када буд 100ш мемунад дар қасарқа акай валиҷон акай валиҷон рост меги бахшиҷоне варади садӣ будо туғри акай валиҷон аки нол шуди ана акай редмиҷон рақами 7100 монага акай валиҷон ошдаги рақами 4 акай баҳридиҷон 100 ракета ки дар қасарқа акай муҷоҳиҷон 500 монага акай поп 100 монагӣ акай баҳридина 100 ракета ки на ако бозира мекашем акай баҳридинҷон дар инҷа ҳастӣ кӯя бинавис акаҷон бозӣ пауза нашавад дар қасарқа хушомаде бачаҳое ки ако кадоме ки медуре ҳозир очират неста тумада очират бинависм тон акаҷоно очират неста акаҷоно акай баҳридин биёяд акай валиалиш тамом акай вали алифҷон ракеташ ки пафтор кадан мегириши дар қасарқа биё акама мекашим шами мерем боза пауза накунем хай биёем дохил мекашам ида одама бо очират вай мекунем менависе рафтем ако рақами 6 21 ӯ пас боша худмон гиремш рақами 7 рақами 7 10 рақами 1 рақами 1 21 рақами ахудо чиликоя ку маиб кардага бовар мекунад акаҷоно нохунура дига намегирад рақами 2 вай ошама мегам акара рақами 3 тамоми қапа рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 22 рақами 5 10 бачаҳо бурд рақами диай ака ба 3 тамоми қапа зидага ака ошама мегем мекашам аз 3 бачаҳо каси пафтора бинависа каси пафтора ҷо ҳаста яки 6 холе акаҷоно ака дар бозӣ надоромад биё рафтам акаҷоно кадом менависа биё ман неска бинависмш акаҷоно акаҷоно кадоми сум ракета мекунад ки илтимос мақсад буд акаси партофтум биги шаша тамом акай дилшод поп мема 61 алиш акай дилшод поп акаҷон гирифта дилшод акай дилшод шаша гирифт акаҷон ҳами хеле дамак акаҷоно рақамотона ман айсар вай мекунам барои мақсад ман мегумтон рақами 7 акай редмияй рақами 4 акай вали 00 шудагам акаҷон ракета ки дар қасарқа агар бозӣ кунӣ акай баҳридинам 00 шудагам акаҷон ҳоли мебинуш акаҷон акай 200 омад акай вали 200 омад 100 мондаги акаҷон акай баҳридин рақами 2 задаги айдамо акаҷоно акай баҳридин ракета ки акаҷон бозӣ карда мебошӣ акай муҷоҳид карта зад 500 дошт акаҷон мемона 1000 дар қасарқа акай поп яка бигирам акаҷон
акай по як пафтор боша тамом акаҷон нол ошидӣ. акай Дилшод Қурбонов 6 тамом акай Дилшод айхта ку акай Дилшод 6 айхида тамом. акай Дилшод ракета ки дар касатка ракета кадан бигим ва кашидан бигим шо. ба бинависка акаҷон чанд суруй кади. тамом акай Фахриддинҷон хеле очирад дар касатка бад ями очирад вообще неста хеле очирад акаҷон. Хушомадед шерпаланго хушомадед. ҳамин якум рӯз ма ягон камбудӣ шида бошад ва акаҷоно бахшиши зиёд боварӣ дорум ки мефаҳмед мақсад ягон ҷои хатогиша ба фикр машидестад мекашем шо бачаҳо арисе рафтед акаҷон бинавис ки кадоми сумро карага бинависа ки чанд сум дар контактқа тамом ку акаҷоно бинависем акай Фахриддин акаҷон да очиратӣ якум одам хити ку акаҷон акай Дилшодҷон 300 дома дар кансатқа 200 мемон акаҷон. тамом айдавем акай Редмиҷон 1100 доре акай Валӣ 100 рубл доре акаҷон 4 айхитай акай Баҳриддин бозӣ буромад акай Дилшод 6 200 доре акаҷон 6 айхитай акай Муҷоҳид акай Муҷоҳидҷон 1000 доре акаҷон ана поп акай поп ошид акаҷон мерем акаҷон картора мекашем рафтем. акаҷон ҳам беса картомо холӣ мондаги акаҷон ки медорад картака 5 холӣ ако ки 5 медорад акаҷоно акай Фирдавс 5 будурарум акай Миша 5 будурарум агани тамом акай Миша 5 да бозӣ меиста акаҷон мақсад да ҳамин ҷа бесто ки мақсад ба мардум дига чи фикр накард акаҷон тамом акай Мишаҷон 5 двара кард 1000 мондагӣ буд мемон акаҷон 900 мераем акаҷон рафтем мекашем картара стоп намекунем мерем тез мекашем мақсад 20 камтар пауза шидеса сабабе ки якум рӯзай да рақами 5 21 рақами 6 12 рақами 7 20 рақами 8 10 рақами 2 22 ака бурди рақами ди ака табрик мекунем ошиш 22 зада акамон ина ака 22 зада ошиш шава тамом карта бар мекунем дубз айсе бумеравем кадое ки пафтор мерава тамом акай Мишаҷон пафтори побе ма паси тамом акаҷон нолош ягиб акаҷон гамес акай поҷон хушомад акам сабта акай Фаридун да ҳамин ҷае рақами мухоле рақа бигирем акаҷон тамом акай Муҷоҳидҷон хеле то охира то акаҷон вақта наисе меша вақта фаҳмидагӣ то охира бозӣ мекунем тамом Фахриддин вақта нависагим до очирад як айхта акаҷон
акаҷон ракетака бинавис ки чанд кун партотагим тамом. хуш омаде бачаҳако, шербачаҳо, хуш омаде. Акаи Фахриддинҷон ракеташ кирд акам садқа. Акаи Фахриддин ту якум бор бозӣ кардӣ. Чӣ хел бозӣ пул дорӣ? Ёз ман қарта вообще каштакӣ нестам акаҷон. айсе меравед? Акаи Фахриддин ту бозӣ да вообще набудӣ. Ман чилат нависагим. исоуктон мекунем бачаҳо. Акаи Redmi 1000 мемона акаҷон 7 айхитай. Акаи Вали Алиев 4 айхитай оғоз шидем акаҷон. Акаи Дилшод 6 айхитай 100 дошт акаҷон 100 мемона дар акаунт садқа. Акаи Муҷоҳид 1000 дошт акаҷон. Рақами дуд акаҷон зада куд 1400 мемона акаҷон. Акаи Поп короче пас кард акаи Попмон. Акаи Мишал нест акаҷон Ҳофиз рафт. Акаи Фахриддин ба номи ки пул рӯй кардаги ман медонам аз Сбербанк мебинам. Акаҷон ба номи ки рӯй кардаги ин ҳозир медонам мебинам мақсад чанд сол рӯй кардаги ман бинам тамом. Барои ки ман то рози бозида вообще зироварагӣ нестам. Акаи Алиевҷон оғоз шидаги. Акаҷон я мунтага Фахриддин бе мақсад дига хе гуфтеста ман нафаҳмидам камтар гапи ҳам мега Ҳофиз ку. ҳамин хе акаҷоно меистем. лабе акаҷон. алейкум салом акаҷон. да Ҳофиз дошти акаҷон. да ягон ҷо акаҷон номи хел нестам ки кумавот берака. Коли ба акаон компютера булош брам ба акаон садқа. бахшиш ҳамин ба акаи Фахриддин. акаҷон нести дар акаон садқа. охи ака сад ягон кас мондагӣ набуд охи акаҷон. Ҳофиз таробе рафт ака. пеш аз шом Ҳофиз бозӣ карде сабдака ман буромада будам ай бозӣ. тамом ака тамом. аз акаи вай нависеста ки мегам мақсад пул дорад. Тамом гап нест. тамом 400 дошта бошед тамом. тамом гап нест акаҷон тамом. ба бордка тамом гап нест. оз ман рақама бурга бухӯрам акаҷоно. ҳамин хе акаҷон бахши узури зиёд ман фаҳм гирон кунам.
میرویم رقم 7 اکای ردمی رقم 4 اکای ولی رقم 6 اکای دلشاد اکای مجاهد جان 2 اکای میشه 5 همه کارتا خالی شد میگیریم اکا جان باز همه کارتا پر 7 هست 6 هست 1 هست اکا جانو 2 3 هست اکا جانو یک اکا جانو یک خالی یک رکی بگیرم اکای فخردین اکا بگیرم نیاز برادرات اوچرا بنویسم تو کدومی که مثلا اوچرا اکای فخردین اکا بگیرم تمام اکای فخردین 400 دلار ها تمام اکای فخردین یک ایخته 400 دو شکر 300 میمونه هم متقابل اوچرا بنویسیم نه اکا جان 5 میشه بود اکا جان 5 میشه اکا جانو اکای فخردین یک اکای فخردین نو دبوزیدون دو اوچرا مونده نوشه روز اکا جان تمام اکای سعید جان دو اوچرا دی سعید تیجی اکای سعید تیجی دو اوچرا تمام رفت بکشیم بچه ها کانتا وقت دیش وقت دو بجا یا کانتا نفهمیش امین میرم بنویس یا کن ما گفتم اوچرا تا تماس کامنتر ببینم 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 قریب 8 بگم 22 شما در مکتب بچه ها بخشش کم طرح قابلش دستن بداریم 2 20 بچه ها بول یکی رقم 1 هم تبریک میکنیم اکا با 22 زده او شما میگم اکا جونا تمام دارش میرویم رقم 2 او شوا تمام اکا ولی جو پختور میکنیم نه اکا جون اکا همینجا خطا داوش در سگیم تمام اکا جون خطی تمام بعد یا خطی اکا جون اکا فخردین با جنگ جاجال دو مالی گیرد شد اکا امین نظر او خطی او چرا دایی دیگه مدام خطی اکا جون ما بخدور و سیخ تنهای دابدو ممکن برای خودی تمام اکا میشه پفتوری کدام بچه ها پول پارتا بگه او اکا ولی 300 رو بدم اکا جون تمام گب نیست تمام میکشه رقم ما تقسیم کنیم چند اکا جون اگه گپ چند باشه بخشش اکا روز روزی آفیس ما پارتا نامردی کار رفت اکا سعی اکا امین دا اوچرا نرسگیم اکا امین جون بخش اگر اگه واش در باشه فقط موهش بودی تمام اکا فخردین جون شوخی دارم تا توگرا اکا ردمی حاضرشی نه 100 بمونه اکا جون اکا ولی جون 300 دلار او بودن 200 بمونه اکا جون اکا دلشاد شش همه درست 100 موندگی بود اکا جون او میشه اکا جون اکا مجاهد 1400 داری بمونه 700 اکا جون اکا فخردین 300 موندگی بود زدی 800 بمونه اکا جون 800 بمونه در اکا صدقه اکا میشه 5 جمع دوری بمونه 700 تمام بچه ها میدونیم رقم است که همه کشیم بوزه پاوز نمیکنیم سعید توغریه تمام اکا سعیجان و 100 فویز های اکا همینجا بخشش زرانی رقم 2 10 رقم 3 22 رقم 4 ویا 3 تا بوکسیون 3 تا گل 3 تا اوشنی 3 تا دا رقم 5 20 رقم 6
رقم 6 اکای عزیز دروغ نگو تو رفتی رقم 6 11 رقم 7 20 رقم 1 فخری 21 بچه‌ها بازی رقم 5 اکا وسط بوکسو وسط گل وسط لبو چیزا واسه بریم رقم 5 چخه به مهاجرت سلام اکا مجاجا 1200 بونده کجا اکا خیلی تمام بازی رو تا آخر قدیما بازی ختم بگی ساعت فویزا اوکی گام نه اکا مجاجا گام نه همین یکم روزا مقصد دستگیری کنین اگه گپ خبر نشه که می شیف بوده که نوشی شو میگه کو شوگی بوده که با حیات آورد دوست او شوا خصوصا با بچا اوچیا داد بخون آخه اکا اوچیا میشه بخون اوچیا نیست چی بخون همه بازی کرده سوخی اوچیا دکای سایده امین اولدا بچا کو باز شما را می‌نویسید که مقصد داکور سوای کردن و ما اکنون استگیم بچا کو کدو هم سوم رو میکنه التماس بگیرین که مقصد سوم رو کرده سیم التماس دا بچو کی ما بینم تمام اکا هوس خود اکا اوچیا ده تمام یا بولگا میکشه تقسیمش میکنه عرقه پای میره تمام نامنویس رو میکنم اکای حوز من همه اوچیا دا بچه ها بنویسم اکای حسنیدین دا اوچیا دی سه مدام خطی حسنیدین اکای اسفندیو چخه اکای امین توی باید دیگه نامور فقط مدرومدی کو یا با اون سایتی خیلی بنویس بگم همه آدم تمام اکا جون انا دلیشوت خوبون را اکا دلیشوت چند سمونه که اکا جون من نویسم اکا جون اکای ردمی 900 داشتی 800 اکا صدقه میمونه اکای ولی 200 داشتی 100 میمونه اکا جون اکای دلیشوت آ بودیم 6 300 اکای 300 دومدگی اکا جون میمونه 200 میمونه اکا جون اکای مجاهد 1200 داشت 1000 اکا جون میمونه در اکاونت صدقه اکای بلد اکای خود بخشش بچاکو بخشش اکای ولی رقم تو زدگی بخش اکا جون بخش اکا جون تمام اکا جون ایسان شد که بخشش اکای یک همه دوران 700 اکا جون میمونه در اکاونت صدقه 800 داشتی اکای میشه 700 دوری کاروچی 600 میمونه در اکاونت صدقه اکای 5 اختای کاروچی میرویم اکای ولی 100 داشتی زدی 200 داشتی زدی اکا جون 800 700 اکا جون میمونه 700 میمونه بچه کن میرویم به اگه چی محصول کارت خوری نیست نه اکا جون اوچیا دا بنویسم تا اجو نویسم تا 700 دور اکا جون بخشیش کاروچی رقم 5 21 رقم 6 11 رقم 7 اوشاب شرپلنگو 10 رقم 1 20 رقم 2 10 رقم 3 اکشن کجا کو 3 چقدر باشه 12 رقم 11 بچه ها بور رقمی 5 رقم با 21 زدگه او شما میگه او شما میروید خلطه جزیربون کدوی پافتور میریم پافتور میکنیم که جوشش میروید کدوم اوچیره درومنگه اکه محصول جان اوچیره برسون تا در اکه صدقه تمام اینم میرویسون تا مسعود اکه جان نویستون تا اکه میشه گرم نیست اکه میشه ختم نویسیم میشه سمود هستن
تا آخر بازی بکنیم نمیبروی دیگه که شما باید روز باید دستگیری کنیم بفهمن که آدمای نویچوک هم کار کردن به آدم قطعی باید تا آخر قشنگ بازی میکنن. همه کسا خوش آمده شیر پلنگا یا اون میگیم همون رئیس ما در همینجا عزیز ترینکاتیجی در همین جایده حافظ تمام اکای ولی جان 4 گل باشه گلی تمام اکای اسفندیار جان اگر همین باشی تمام اکای عزیز جان اکای اسفندیار همین باشه اکای اسفندیار همین خطی بدیم آدم خطی رقم اکای سعید در همینجا باشه از رقم جاد نیست یک میشه یک شش اکای میشه جان بازی کردن میگیر بدون تمام افت تماشا میکنی زدن گرفتی من خودش دیگه کارتنا میکشم میشم اکا جان چی گفتی اکا جان علاقه شش میدم اکا کاس مثلا خوشا واسه اگه فقط فریم مثلا پرومو که تمام یوتیوب ساخته میشه اکا جان کسی فولش هم میبینه تمام بچه‌ها میره اکای ردمی 800 داشتی کاروچ میمونه 700 در کجا رقم 7 اختای اکای ولی جون 700 داشت 700 600 میمونه اکا جون اکای دیلشود 6 200 داشت 300 میمونه اکا جون اکای مجاهد 1000 دور اکا جون میمونه 800 روبل در اکانت صدقه اکای فخریدین 700 دور میمونه 600 یک اختای میشه رقم 5000 اکا جون 200 میشه 1100 میمونه اکا جون بلین 4 گلیش اکا جون عید حکمه کشم میشه بخشش ده اینترنت ده یا اکا جون بیشتر میگه که چند میبره کیفیت زمیدن تینکا پاتا رفتیم با چاکو شیم کاروچ 20 رقمی 6 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 12 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 تست بکشه اصلا بازی پاوز نشده رقمی 4 اکای ولی جان همون هوش کنه خوبه خیلی اجدا کردی دا رقمی 5 20 بچه‌ها برو رقمی 3 رقمی 4 میرم اکای او شام بگیم با 22 زد اکا جون برشون تون یا اکا جون با 22 او شام بگیم حدا پاسور بچه‌ها برای اکای میشه تن نه اکای بوجان تن نه تو که قطعی تمام شما ده همه کسا خوش آمده شیر پرنگو خوش آمده برخلاف چند کجا عدس اومده سن ترم یکم برای دامی کمی رشتگی مقصد خودم پال بوزه کنگی مود یکم برای ما مقصد کارتا پاتا بلیتایسم وارداگ بوری تمام دست در موبایل خودتا اول دوستا ببرا شیفت فقط همونجا کمیتر دبل است سه تقسیم چه هیچ که تقسیم میکنه که دیگه کتید همه پولی دیگه بزنوری هستم شما چیز تو طرفی این ساعت خود در بچه ها بفکرون ارمان رفیسن همین کمیره پمیره دام بچه ها رقمی چوبه رقمی 300 بود بچه ها بیس بکنم تون اکای ردمی 700 داشتی 600 میمونه اکای علی 600 داشتی 500 میمونه اکا جون اکای دیلشود 100 داشتی او میشه اکا جون برای دو بازی کردن رکت هم اکا جون اکای مجید جون 800 داشتی 600 اکا جون میمونه رقمی 300 گرد اکای مجید جون 3 اخیر بوده بخشش 800 دلاری 1400 میشه در رقم دلاری 1200 میمونه اکا جون 1200 میمونه اکای مجید جون بخشش اکای فخر رقم یک اخته 600 دلاری 500 میمونه اکا جون اکای میشه 5 اخته 1100 دلاری 1000 میمونه اکا جون میرویم و چاکو میکشیم بابشه گفت تلفن نمیستیم کو کارتا سوزای
اسفندیار اوچیا در بخون اکا یکم نام مرا جوی امین در بنویس. تمام اینجا اکا اسفندیار همه امین میگم تو بنویس که من اسفندیار تمام حلش میکنم اکا جون. میرویم این چو قطعی میرویم چندای رفتیم 22 اکا را اوشتر میگه خاطرش بعد اومدگی نیستای رقمی 5 21 هم بعد نیستای خاطر 22 دیگه ایشا اوپا رقمی 6 22 رقمی او اکا عزیز ها تمام فکر کرد اکا بکش فکر کردیم اکا بخشی شف زانزاد شف ببینیم کارتام خیلی دست میشه این سه تقسیم میده که مقصد از تقسیمش میکنید ما دو تقسیم میکنم کو بخشیش رقمی 7 برویم اکا جونو رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 یورا رقمی 3 10 بچه‌ها کارتامو ورش لگای انا کی بوشه دایی کارتامو اکا جونو ورش لگای اکا رقمی 4 رقمی 6 ورا کرگ اکا جون ورا درو ورا میدوریم اکا جونو کسی ورا میدوره مرحمت کنه اکا جونو میدوریم رقمی 4 رقمی 6 ورا درو ورا سعی تیجی ورا اوز اکا جونو رقم دورا میپرسیم اکا جونو یم تاک کی تا گروپ اکا جونو یم تاک ما مینویسیم ورا چی چند شدگه رقمی 4 ورا کرده رقمی 6 هم ورا کرده بچه‌ها کم خیام تاک میستیم یم تاک میستیم رفتیم بچه‌های کارتادورو اکا ورا چخینا 22 اینا دو توز 22 چخه ورا نیست اکا جون اکا اسفندیار ورا نیست 22 بود 22 مقصد ورا میشوا اکا اسفندیار جا با ما خفا که جان تاب گردم اکا جون رقمی 4 رقمی 6 22 زدگی های 6 4 ورا که پراویلا اکا از اینجا هم مثلا اکا جونو میسیم همی خیلی رقم دورو کدومی رقمشون دامن اکا عزیز هم گروپ پلاکی زنگ دیسا بین ورا کیمه دوره میشه 5 ورا 3 اوزی هم میتاک بچه هاکو بیا جونه ببینه ایسی رقم دورو ورا کی بدوریم اکا جونو ورا 300 اکا جونو میدوریم موجی 2 3 ورا 300 تمام 2 3 اکا مجاهد 2 چند 2 3 اکا مجاهد جون گرفتاک من ایسم اکا مجاهد تمام اکا مجاهد 2 3 فخردین خونازر و یک ورا اکا فخردین جون یک تبارا بدروری فخردین جون اکاش یک ورا شد اکا فخردین یک درو بچه‌ها 5 7 یک گرفتگی اکا جون سوی بوش اکا جونو میشن اکا میشه رقم 5 گرفتای اکا میشه 5 گرفتای محسود اکا محسود جون رقم 7 اکا ردمی نداری اکا محسود ابتم اکا محسود 7 میگیری 5 صاحب دوش 7 بگیر اکا محسود رقم 7 بگیر و دورا اکا اسفندیار وارد همه دوره بدورم تاکدیار اکا محسود گرفتش 7 تمام بچه کمی اکا محسود رکت که داکا سبکا تمام رفته بچه ها خواهی اکا میسون میگم میگه با وقت حکمه نرسم و میگن که اکایش که ما جوش دوار بکنه تمامش میکنه وقت پرابلم نیست یکم 4 ورا کلاگی بود اکا جونو اکا 4 میره تمام چی تو کافونش
ولی علیه تکفونش اسفندیار خودمون قبول کنم. اکا اسفندیار جان چی کم بودی؟ اکا جان تگردن هم کم بودی حال بکنم. اکا اسفندیار جان اکا اسفندیار ها بودنه چی کم بودی؟ بچه ها بنویسه که کی چند تا پریواد کردیستن. اکا جان بنویسه که چند تا پریواد کردیستن اکا جان. اکای محسود جان آلاکسس چند تا که اکای محسود؟ سه تقسیمش بکنم اکا جانو. میرم رقمی 4. اکای محسود جان اومد. اکای محسود اومد 300 اومد. اوش دیگه اکا جان میکشیمش اکا جانو ال 4. تمام اکا جانو. ولی علیه نه اکای 4 میرم اکا جان. تمام اکا جانو ایسر همیا بردم شروع ای 5 میگم میرفته 4 برکنده باش اینا. نگاه کنیم بچه ها اینا. تمام اکا جانو بخشیش ای 5 میگم تمام. میگم بله خوشو میکنه مقصد نگم کم بودی نشوه. این اکا جانو 3 تا میکشیم 3 تقسیمش بکنیم اکا جان گفت اکای ولی شکنیم اینا. تمام میریم. اکا جان سوکتا تا میکنم. اکای محسود رقمی 7 دروارگی اکا جان آش دگیم. میره اکای ردمی رقم دروارگی نیست دواره وارش دگه اکا جانو 4 ششو. اکای ولی جان 4 دختر میره اکا جانو. اکای دلشود دابود اکا جان ما. اکای مجاهید گفته که 2 3 بود رو. اکای مجاهید 1200 داشت اکا جان 600 میمونه در اکاونت صدقه. اکای میشه گفته که 5 بود رو. اکای میشه 1000 داشته میمونه 700ش. انا فخردین اکای فخردین گفته 1 بود رو میمونه 500 داشت میمونه 300ش. انا اکای مسعود 7 گرفته. تمام میره اکا جانو میکشیم شا. کاش زد 1800 روبل آش شوا. بچه‌ها تیارین یا او میکشیم اکا جانو. رفتیم بخشیش یه لبایش مرا بگین اکا جانو پرابلم نیست فقط گپی گنده دی. اکای 5 یا او اکا جانو او شوا بکشم شا. 3 و 4 رفتیم. بچه‌ها یگام خواست تقسیم باشه پشکی بگیم مقصد با وقتی من کارتک شدم با نشاب بگین ایش تبود. هیچ کنه باشم بنا مجاهد 3 و 4 رفتیم. اکای مجاهد من میگم شما اکا جان یگام کب خبر نیست. گام نیست اکای اسفندیار جان گام نیست. میرم اکا جان 1 2 3 تیار شید. رقم 5 20. رقم 6 22 اکا جانو. رقم 7 10. رقم 1 اکا جانو
کوبینا که چی میگم روی پدری یک نالا 11 رقمی 2 او 23 اکر آش هم میگیم 2 23 زاد رقمی 3 20 رقمی 4 بکشویم بچه ها برد رقمی دیگه اکر با 23 زده اکای چی بود؟ اکر آش میگه باز من دیگه میکنم اکی بود که چی اکر آش میگه اکای مجاهید آش چوا شیرپلان میرویم رقمی 3 بوده سر میکنیم کدوم پفتار نرسن میگیریم کدوم پولش تمام شد پول نرسن میگیریم و کدوم بوده پاوزا واپسی نمیکنیم که بازی پاوزا کشید بازی به زیر میشه کدوم تمام در گهر زکای مجاهید آشی چهارمته سنکو نه اکای سعی جان جانش در 6 پس تمام اکای دلشاد 6 پس گفته باز اکای اگر 6 خالی باشه از خالی باشه اکای سعی خطی تمام اکای سعی جان 6 اخته اکای سعی تمام بعد اکای 6 اکای بعد اکای سعی اکای امین جان اکای امین جان تمام اکای سعی جان پارتوتی بگو مقصد چانس میگذره در کان صدقه بفهمم دا کجا اکای مجاهد سه پاس کرده بچو اکای امین سه بگیریم بود اکای امین جان سه بگیریم بود اکای امین جان نه از اوچیرات اجرا کردن نه بچو اوچیرات اجرا میکنم مقصد اکا خفه نمیشم ما هم موزیک کنیم می پارتوموزی تمام اکای فاندیور اکای امین خیر سه اخیت اکجون سه اخیت اکجون باز با جوتون میگیرم کاش رقم 2 اکجون داد اسه میرویم تمام اکجون یک منتظر خمیسیم برای که آدمای نو اومد یک تو دانایش میکنیم دیگه با حضور میریم اکجون اکای رد می کی گفت پارتوما دا 6 اکا بگو کدومیتی نویسی مقصد او اکای سایجون 300 دوم اکا اکای ردمی هاف خطای 600 دوری اکای ردمی خود نویسا بودی مدا اکای ردمی پاستی تمام اکای ردمی دمی پارتوما اکای بچه‌ها رقم 7 خالی های اکای سعید رقم 7 هم بگیریم تا اکای سعید بچه‌ها یا میتونه آدمای نو اومدن سعید 7 هم تمام اکجون 7 هم اختار میشه اکای سعید دادگی میشه اکجون رقم نویسن تمام نویسین اکای سعید 7 چند اگه ما ببینیم اکجون ما سعید چند گیری اکای سعید 6 7 اخیت اکجون اکای سعید 6 7 اختار تمام اکای ردمی جون 600 پارتوم توز اکجون اکای ولی علیویچ 500 دلار اکجون میمونه 400 اکجون اکجون 400 میمونه اکای دلشاد 6 پاس کردگی های اکای مجاهید اکای مجاهد 600 داشت اکجون نو بلد همین نو اکجون هم میتونم خبر در کو صدقه بخشیش اکای عزیز چبره زنی نو بازی پیش همین وره بود بچه‌ها پیش همین بازی کارتما کشگی وره بود اکجونو وره بود تمام اکای مجاهد تمام اکجون 600 داشت اکجون رقم 2 زد اکجون 1800 میشد اکجون 2000
400 رقم 200 اکاجان میدروره میمونه 2200. لابا ردمی اکاجان بنویس اکای ردمی جون. اکای میشه. اکای میشه 5 دروارگی های 700 داشت میمونه میمونه 600 ش. انا اکای امین جون راکت کده اکا جون اکای امین جون 400 دقیقه اومده باشه تمام اکا جون. کدام رقم دادون تا اکای امین جون کدام رقم دادون تا اکای ردمی 7 پاس گفتی کو اسفنده ترجمه تمام اکا جون. سه تمام اکای ردمی جون 7 پاس گفتی کو در کام صفقه 7 درو وارد نه اکای محسود جون اکای سعید محسود جو کارت ما چه میتی 7 اکای اتنس 7 اکای ردمی بود و اکپینیتش گفت که پاس کو ما گفتم اکای سعید دادم 7 6 اکای سعید داد اکای مجاهد از دوست اکای مجاهد جون دو کارت اتیا کارت درو واردی 1300 اکا جون 2300 اکا جون بخشش ولی ما همین دو کارت تیزو کدا رفته سام موش رژیم برافت مجاهد ها تمام اکا جونو بخدازی ما شد بیاید وای که 7 6 من میگم میخونم میریم اکای ردمی دما رو می پارتون گفت می پارتونش تمام سعید اکای سعید 7 6 خطای 7 6 اکا اکا جون اکای ولی جون ولی علیوی 400 مون اکا جون رقم 4 اکا جون اخطای اکای مجاهد رقم 10 اخطای اکا جون 2300 مونده اکای میشه 5 اخطای 600 مونده اکای امین 3 اخطای 400 روی کدی 300 مونده اکای سعید با کدوم با نام کی روی کدی پول اکا جون ما این پول ترابیم بوزه دوام بتیم اکای سعید جون اکای سعید جون چانس روی کدی اکا جون 300 روی کدی اکای سعید جون اول به تمام اکای سعید به تمام اکا جون 300 اومده در کام صدقه 300 اومده اکا جون 7 6 اکا 100 اکا جون میمونه تمام اکا جون بوزه راکت هم میکنیم میدونیم تمام بخشش هم کسا اکا جون بخشش میپرسم کم تا دیر کردیم برای امی میرم رقم 3 رقم 2 زدگی بود رفتیم ما میدونیم شما اصلا همون چه نیستگیم رقم 3 12 اکای اسفندیار جان اکای دوم 400 اومده رقم 4 20 رقم 5 وای یا اوشا رقم 5 3 تا توجدو با هم چی 3 تا توز ترکیب دالش تست میشه مقصد در دل شهرمونمونا کارا چی میمونه 20 رقم 6 رقم 7 میمونه 20 رقم 1 میمونه 20 رقمی تمام کیسه جون تفتوری رقم 2 میمونه کارا چی 20 بچه‌ها بود رقم اکا تبریک میکنیم 200 روبل از طرفی عزیز تریکاتیجی فدا 800 باشه شما رقمی 6 او شما میگم اکای بالی اون 5 میشه او 6 اکای ولی نفهمیده را دالشی چی خیلی نفهمیده گفت اکا جون پسی اکای ولی جون اکای میشه جون تو بازی رفتن میگیره تو برامون اتفاق تماشا میکنه تو پرابلم نیست اکای میشه جون
تمام اکای از نمی تست از میکشیم دیگه پروس اونجا کام ترک باش تاگی بلا کجون نویسنویس کردیم اکجون توضیحات کردیم برای این دیگه دانش دقیقاً میگم اکجون این اکجون رو بکشیم تقسیم شکلی اکای ولی جون سایت تست کرده بعد درش تمام میشه 5 پاس اکو پاس تمام اکای میشه 5 پاس میکنم بعد دستای بوش میتونه اگری بچا 5 خلی وای بگیرشا اکای حسنیدین در میگه اکای حسنیدین رقم 6 میریم اکای حسنیدین در میگه اکجون 5 اکای حسنیدین 5 اختر اکجون تمام ولی الف چورلیک اکای اولی کشیده نخوید اکای ولی جون از تو کشون شاخ بخشش ده اکجون نخوندم بایتا کاروچی اکای ولی جون اکای سعید هشت دروارگی بودی کاروچی اکای میشه جون زدی 600 داشتی 1400 میمونه اکجون پاسش کدی روید میکنم اکجون برای 1000 دیگه پارتوفتون باز اکجون ببینون شا تمام اکجون اکای سعید جون او شیدن در کام صدقه اکای ولی الف کاروچی 400 داشتی 4 میدونیم 300 اکجون میمونه در کام صدقه اکای مجاهد دو تامه داره 2300 داریم میمونه 2200 اکجون اکجون هاز میپارتم اکجون این بعد همین کن پارتم اکای میشه جون اکای میشه پاس کردیم 5 اکای امین 3 دروارگی اکجون 300 داره اکجون میمونه اکجون 200 اکای حسنیدین 5 اگه تگیم تا اکای حسنیدین 5 اگه تگیم تا اکای حسنیدین راکت اکای حسنیدین راکت اش اکجون ما بکشم شا تو راکت هم میکنیم دا اکای میشه میگین سومه پارتون بخشش هم تا اکجون هم یا اکدا باید سومه پارتیم اکای میشه جون دا همین کامنتر بنویس با همین نمره که واتساپ پارتگی دا همین نمره پارتون تا اکجون تمام اکای میجون دا تم 600 پارتون دا کام صدقه ای بد اکای حسنیدین جون و پارتوفتی بوزن خوندین گاب نیست اکای ولی جون گاب نیست اکای جون اکای حسنیدین جون خطا جادو اکای جون اکای ولی جون دو چور دو فلیش میشه گفتی گپو بله اکای سعید جون اما اکای حسنیدین اجدال کردی اکای جون اما اکای حسنیدین پارتیا اکای عزیز در همینجا باشی بلینچ خیلی که زبیربان که ما کور اکای سه برای پل پارتوتان دام اکو اکای فخردین جون چه اکای جون معلوم هوز مترا میگم شانس میگه اکای فخردین جون دست اکای عزیز من پارتوفتان نتونستم با این کارت دام اکو پول نمیتونی خیلی بدون پارتوی شما بگم تا کدوم نمره قرار زد مدرو نشدستای اوز اکجون میبینیم تا که حسنیدین جون
ҳусниддинҷон омаданд. Акай Мишаҷон бахшиши зиёд ма чӣ хеле кам карта партофташ натонистам дар касафқа. Мешавад ки ҳамин ягон минут пасак ама акай мегумон мепартоя ай карта. Мекафонем иша акаҷоно ай рақами. Мегум то рақамои акаҷон 76 акай Саидай. Ошнагай. Акай Вали Алиев 4 ахта 300 мондагай та акай Муҷоҳид 2 ахта 2300 2200 мондагай акаҷон. Акай Ҳусниддинҷон 5 ахта акаҷон чанд са партизот ма мебинем акаҷон ҷон. Акай Ҳусниддин 500 домад акаҷон. 500 домад ака 400 мемона акаҷон. Амин 3 ахта акаҷон 300 дошти 200 мондагай акаҷон. Акай Фахриддинҷон як ахитай. Акай Фахриддинҷон як ахта акаҷон ошидем акаҷон. Тамом акаҷоно мекушонша. Бахшиш камтар дешид. Акай Редмиҷон ма чӣ хеле партофта натонистам озама акай мегум мепартоятон. Бахшиш зиёд акаҷон. Рақами 6 ҳам мекушом акаҷон. Короче акаҷон рақами 6 10 медавонем бозидан хела пауза шид бас акаҷоно. 7 рақами 7 21 далеша медавонем ҳама нависаги ҳама пул доред дига пауза намеша иншоалло. Рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 рақами 5 рақами 5 20 бачаҳо бози мо вараш дагай акаҷома када меда вара медура буда рақами 7 қати рақами 3 вара кадагай кида вара медура вара 300 рубли марҳамат ҳама каса медурем акаҷома кадами вара дура акои вара дуро марҳамат медурем мекафонем акаҷоно. Рақами охира якай рақами 4 мерем. Ку Вали Алиев 20 акаҷон 21 акаҷон чӣ хел 20 акаҷон блин 20 бахшиш акаҷоно. Рақами 7 зад акаҷон рақами 7 21 загаш акаҷон бахшиш не вараш нагирес акаҷоно бесама бо назар кун акаҷон. Акаҷон 100% вараяй. Акаҷон вара. Бахшиш акаҷон ма хиёл кардам ягон карта дигам 22 задага ки вара ма хиёл кардам карта ягон 22 задага дидам акаҷон 21 вара. Рақами 3 ва 7 вара карда акаҷон кадом медура марҳамат бикун акаҷон. Кида вара медура акаҷон. Рақамдоро бинавис акаҷон ма сабшотро хонисам вара тугра акай саҷон тугра ма хиёл кардам 22 задага парто ака. Акаҷон акай Мишаҷон ма натонистам партофта бахшизиён роз ами акам миём мепартоятон акаҷон багон ҷои фуреб муреб надора акаҷон мо ҳар рӯз дами дирами интернетем акаҷон. Акай Саиҷон 6 пас. Тамом акай Саиҷон ма вара 6 пас буш тамом. Акаҷонои вара дуро медуроим. Алиф 6. Оз ям так 4 вара. Акай 4 вара дуро вардай. Ол ям так меистем. Менависем ки вара 7 3 Алиев 4 тамом. Акай Алиев 4 вара дуро вардай. Саид Тиҷи 6 пас. Фахриддин Холназаров 1 вара. Акай Фахриддин 1 вара дуро вардай. Фахриддин акета ки пул тамом шуд акаҷон. Муҷоҳид 2 вара. Акай Муҷоҳид 1 вара дуро вардай.
6-5 توغرا کیس فاندیور جان برای 100% برای کیس فاندیور جان من خیال کردم 22 دقیقه برای میگوینش رقم چنده برای کده رقم 7 رقم 3 اکاجون برای کد با 21 اکاجون 5 6 خولیه 5 6 کتاب بنویسم حسن‌الدین برای 5 تمام وقت حسن‌الدین دا برای داخلی سیصده برای همیشه شما کسب دوره که بازیمون 1800 شوا کاجون کسی مثلا او شوا بچو شش الف شش اکا الف حرکتش کن تمام بچه‌ها هم رقماشون گیرید تا سوکتو میکنن ادامه که خرگره سر که رکت هم میکنن اکا فخریدین 600 روی کدای سه اوکی دوباره کرد اچور بره بچه‌ها اکا الف بچه‌ها کسی تقسیم میکنه بکن الف که رقم 6 شگی و کجون الف بله الف ج و الف خولی که نویسه که کجون 6 شگی دی کجون امورا روی میکنه کجون 7 گلی تمام کجون 7 گلی میکشون تمام کای سایجون خونده سام بلنش تمام کای سایجون یا شروع بکشم که مقصد برای پولی جسم دوستون نیستن مقصد بچه‌ها یادو خفگی نشوده اکای علی فهمون رکت همه کردیم مقصد بچه‌ها 3 تقسیمش میکنم اکا جون بریم رفتیم بچه‌ها رقم 3 کده رقم 4 بریم کی پول رو کدام دابنه است کی رو کرا کجون تمام بچه‌ها سوکتو میکنیم رفتیم اکه فخردین 600 روی کده کجون به دورن فرات رقم 7 3 که برا کلاگه اکه الف چرا ورد رو وردای ولی الف چرا ورد رو وردای کجونیمو اوش نما کجون او اکه فخردین یک ورد رو وردای 600 روی کدی 300 مون کجون حسن‌الدین اکه 5 ورد رو وردای 400 دوش کجون کارو چیمونک 100 روبل کجون اکه الف همین رکت هم کده اکه الف بلد تام چند پرت اکادوم کارتر اثر میکشون برای که اکوم گولی گفته بودن اکا با کدوم ور کشیدی بخشش اکو اینا اکادونو اثر میکشون تمام اکای الف جون اومدک پلوت اکای الف جون پلوت اومدگه اکا جون نمیشن چوا اکاجونو بلا بوی خیش همین بگه دوباره گل کردن ممکنه بوده که اکاجونو تمام بکش شکم من گلشو میکنم چسب بیدی مال دا بالاش میکنم
акаҷоно бахтидор кайфало меша рост мегӣ варада голи намешава акаҷоно айсар бахшиш имад ягон 1 секунд дар коша 1 минут мешурум шаки мақсад ягон бай нашавада ин акаҷоно бахтидор балад тамом бачаҳо бахшиш бахтидор бад бачаҳо гап тамом ҳоҷи бобо ҷанг кадоз гап тамом варада акаҷон намекашем голи варада гол намекашем хушрӯ картара влеф мекунем ки мақсад мақсад бачакон наган ки ягон чиз габрагай чиз сами тозаш мекашем ки ҳами ягон хафагӣ нашава бачако се тақсимш мекунам меравем рақами 4 анаки акаи алиф гуфт ки ман 300 рой кардам акаҷон пул омада дар акаунт садқа тамом акаҷоно рафтем акаи муҷоҳид кума бинем чанда дорад акаҷон 2 та дуровараги акаҷон 2200 дошт акаҷон мемонад та 1100 рубл акаҷон акаи ҳусниҷон 5 ҷавҳара дуровардӣ мемонад та 100 рубл акаҷон ана акаи алиев акаи амин се хелиш давара акаи алиев 6 дуровардагиай пулиша партов тамом бачако картара мекашем рафтем акаи вали алиевич шудагӣ меравем 1 2 3 рафтем рақами 4 килои қаддум дуроз ягон чиз соз мерем бачако 20 рақами 5 21 рақами 6 10 рақами 7 вай рақами 7 сета лобой чидав гемохи рақами 1 ака дига уснистане 6 20 рақами 1 рақами 2 10 рақами 3 12 бачаҳо бур рақами 7 ака ба 3 ту зада ош шава мегам акара акаҷо 1800 ош шава меравем охир ака давара се вай када намеша кашида охир акаҷон давара голи кашида намеша ка давара сея рақама давара голи кашида намеша акаи исфандиё тамом акаи фахриддинҷон то пул тамом шуда намедорум пул тамом шуда акам тазига медорум рақами 7 зада бимерем ачакои рақами 1 ош шава мегам акара бебинем ки задан мегири охир рақами меравем бачако бозия пауза зана мекунем акаи исфандиё ва акаҷон чия гуфтес ака акаҷон тамом дига айсфанд бугу голиш мекашам акаҷон акаи меҳроҷ ҷои холӣ ҳаст ҳоз мебинем ки агар очирада бошад набошад очирадагиё рақама мегирем метавонем тон короче бачаҳои дар ҳамин хемаистем ки пас гуфтагиа
الف هفتگیر اوزی تمام اکای الف تو داوچیرا بدی مقصد زدگی به اکای 3 گل دکانسا تمام اکای اسفندی اوجو 3 گل دکانسا اگر از ما کارتا میکشیم با کارتا رو پیوست میکنیم برای که بیشتر از پادریات تمام اکای سایجون 6 هفتگیر خالی کم اکای سایجون 6 از داوزی بدور نونه ولی علیویچ 7 گل سایتیجی نه پاس ما تمام اکای پولی پاس اکاجون 7 6 پاس اکاجون تمام اکا شما اکاجون قبل سازی باید بکن تمام اکاجون 4 گل کی باشن اگر اکاجون یا دما گمی خمیستی در اکاون صفقه اکای فخری 7 6 پاس کدای اکای الف بدون مت 7 6 قال اکای الف جون سای جون تمام اکای الف اول بی الف 7 درو وارد اکا 7 درو واردای تمام با کی پاس کرد گیا دیگه هیچ که پاس کرد 6 بچه‌ها رقم 6 خولی ای اکای پوستیده درو واردگی بدین اکای مسعود امجی اکای مسعود تمام اکای مجاجون 4 گلی ای هیچ پاس تمام اکای 3 دکانسا گلی مهراج 2200 رو گذراندم اکای مهراج چند اکای مهراج 6 بگیرم اکای مهراج 6 بگیرم السلام علیکم اکای مراد علی خوش اومدی اکای مراد علی در اوچر می‌نویسم بعد یا اودان خطی تمام اکای مهراج مهراجون خودت رقم 6 200 اومد تمام انا که بچه‌ها کارت میکشم و سوختوش میکنم رقم یک میره رفتیم بچه‌ها بگن که جا پول گذاشته تا کی گذرونده تا چند سال گذشته گرد تمام اکای سایجون تمام اکای سایجون من نمیتونم روستم سوم گذرونده باید چند کس میگذروندم باز حفیظ هم میگه حفیظ میگه در همه تون اکاجون میپرتاتون سه 4 گلی تمام 3 اکای اسفندیاره اکای امینه 4 اکای اسفندیاره 3 اکای مجاهد داره تمام اکاجون میریم اینا تمام اکای سایجون بخشیش ده اکاجون من خودم روستم میشینم پای کردن نمیتونم اکاجون تمام بچه‌ها میریم کشیدن سر بشه 6 گلی تمام 6 گلی بچه‌ها 6 گلی بله علی 4 من اکاش خالی 4 من 4 بگیرم تا کنم 4 ولی ده او اکاجون اما اکای امین چند بود اکاجون من رقم تیم امین 3 تمام 3 4 گلی تمام اکاجون میریم اکاجون هم گلیو بر بنویسین 6 گلی اکاجون گلیو الگام گلیو بنویسین 6 4 3 تمام اکای مجاجون تمام 3 گلی تمام اکاجون تمام رفتیم رقم 1 میرویم تمام رفتیم 4 گلی 6 گلی
ай бла яка голи таги набуд хамерин тагдиш намда тамом акаҷоно ҳозир акаҷоно исоктон мекунем рақама исоктон кардем исоктон мекунем фахриддин рақам тадровараги акаҷон акай фахриддинҷон дар ҳамҷои рақам як рехта акаҷон 200 мемона акаҷон акай вали алиев 4 рехта акаҷон ош акай алиев ба номи киро акай чанд сол акай акаҷон валиевич акаҷон вали алиевич рақами 4 алиеви 500 рақами 4 гузоштами акай алиеви рақами 500 рӯй карда будай 300 хуб тамом 500 рӯй карда будай акай мемона 400 акай алиев 300 рӯй карда будай ба номи ёқубҷон акаҷон омадаги пул карочи 300 рӯй карда мемона дар акам садқа акай муҷоҳид рақами 2900 мондаги акаҷон мемона 1800 акаҷон рақами 7 канем 7 акай саид нав акай саид рақам муждад акам ва садқа оша тамом акаҷон як чизе пурситон илтимос ҳамин бигӯ аёд ма бур ҳамин пеша ҳамин картакаши вара буд акаҷоно ман назар накунам ҳамин бозира пеша ҳамин нав гузарондем ку акаҷон бачаҳо ядам се яка ҳо мега иш немега нефаҳмидам акаҷон се тусқати зарагия вара буда тамом агани бас вара боша бё ман як бор худам акаҷонам як камтарак назар кунам худо акаҷоно як минутак бахшиш тамом акаҷоно бахшиш вара будай якара бинависем ки мақсад пулиш пас карагай ягон сум бехафагӣ шавада ба нагар ки мақсад акай саид акай саид о буд акаҷонам гузарондак шидак 1800 шавада акам акай агар дар ҳаминҷо бош 600 атхире партом акай валид ами партом акай ами партом тамом бачаҳо мекушоем меравем бахшиш акай меҳроҷ рақами 6 ахта акаҷон акай рақами 6 ахта акаҷон 100 мемона акай алиев карочи 7 ахта акаҷон 400 акай амин акай аминҷон голи кардагем 7 вара карда туғри акаҷон не бад карочи 3 задишку акай 7 задишку акаҷон да тамом акаҷон падаркаш мекунем гап нест акаҷон гап нест ака акай аминҷон 200 дор акам садқа акай ҳусниддин 5 дроварди акаҷон 400 дошти 100 мемона акаҷон тамом ака мекашем мерем тамом рақами 1 рафтем бузаман баъд вақтидо акаҷоно 20 рақами 1 рақами 2 21 рақами 3 21 рақами 4
رقم 4 10 رقم 5 10 رقم 6 شده بود 20 رقم 7 11 بچه ها بازیمون رقم 1 11 رقم 2 21 رقم 2 3 که بچه ها ورق کردن با 21 ورق کی میدونه که جونو تمام اکاجونو بوزا تست بکشیم تست پول اکاجونو بوزا تست میکشیم پرابلم نیست حاجی 7 2 3 ورق کرده اکاجونو کی میدونه وردا اکاجونو برای 300 روبلی مرحمت برای 300 روبلی برای 300 روبلی نمت اجداد میکنم 7 ورق تمام الف 7 مرا درور همین خیمه استعمال هم تا تمام نویسن که براها ورا 7 ورا حسینی باباخون 5 پاس تمام اسفندیار خطی 3 کی میرا و 500 اوشاوا الف 4 ورا تمام که الف ولی الف کاراچی 4 اختای موژیک 4 گیر اکا 4 زاین تا 4 سوی دور اکا جون اکا 4 گیر تاگان 165 سویبو 165 165 کی میگه 165 جا سویب شوز اکا جون اکا موژیک سویب شپرس اکا جون سویب شپرس رقم 5 حسینی 5 تمام اکا موژیک 5 اختای اکا موژیک 300 یک 6 بچه‌ها یک 6 هم بگیریم حساب بزنیم بریم 1800 جای کیفالون جمعی یا اکا فارا در نکاپونی دیگه چی میکنی یک 6 یکم ورا این کداگی ای رقم میدید 3 میره مکو موژیک اوزی همه پارتون تمام اکا پارتوتی هویش میکنم میکشم شا گروپ کیای ما هیچ اکا جونو تمام اکا یعقوب جون 400 اومد اکا الف جون 400 اومد اکا جون اومد اجا ترا میکنم اکا جون پلوس یا 600 میکنم با پلوس مینوس هم میکنم اکا جون الف 7 3 اوکی اسفندیار اوکی الف اکا جونو یک 6 نمیگیرین یک 6 خوله داورا خم میرایم اکا جونو کدوم بدوره یک 6 خوله داورا بدوره یک 6 بچو یک 6 رقم 3 میرایم رقم 6 یک 6 اکا اگم ورادرو نیست یک 6 هم بدوره مقصد بزرگم خالی دیگه بعد بشود کدومی پولیس فاول پاک کنتاگی کی باشه او کم نیست اکا جونو یا کدومی بود پولیس فاول پاک اکا جونو یک 6 داورا خولیه ورادرو یک 6 مون خولیه کدوم پول پارتو بچه‌ها بگین پول اومدگی بگین اکای موژیک پول گذاشتگی اکای موژیک یک 6 خوله یگام تا بگیره اکا جون موژیک یک 6 خوله یگام تا دیگه شم بگیرم تا یک 6 خوله اکای موژیک بگیره یگام تا شده خدود اکای موژیک تمام رفتیم یک 6 هم مقصد محکم بکنیم برای ما پرپوتاتش نکنم 5 گیرت بس خودی تمام برای ما پرپوتاتش نکنم دریا نکشم بچه‌ها میریم رقم 3 هیچ کنه گیری رفتیم
короче ستایی شد 1 2 3 4 5 بلد اکدیم 4 تا کشیم چون بلد ایس بلد ما همین باره دیخواه شده از نمیده ایسا بچکو بخشیش در رقم 3 4 تا کشیدیم بلد بچه کجانو چه موجی گردش اوه اکه موجی بگی و خانه شما نبید کمی دست چخلی شد که خطا را یا یک شش هم بگی اونه شما باید یک میشه و آخی اگه اون گفت شما تمام اکه موجی یکم ایخته اکه موجی یا شش خولی مون اگه اون کسیگه شش نمیگیره اگه اون کسیگه شش نمیگیره بچه ها شش تمام اکه موجی اکه مجاهد اکه بگی گفتا تمام اکه مجاهد جا اکه ایخته 5 بسه تمام تقسیمش میکنیم دوتا میرویم کارو چی یا شش خولی موندگی میرم رقم 3 تمام 1 2 3 تمام اکه مجاهد دوز مینویسیم اکه مجاهد اکه گرفتن بچه اکو تمام اکه جان گرم نیستن بخشیش کارا چی میریم اکه جانو اکه فخردین در درآمدگی نیستن اکه سعید درآمدگی عبوزی ولی الف رقمی 4 اکه جان رقم تا درآمدگی دوره 300 اکه جان میمونه اکه مجاهد رقم 1 درآورده اکه جان رقم 1 درآورده میمونه اکه جان 1500 اکه جان 1800 داشته 1500 میمونه اکه جان اکه الف گیرید الف 7 اکه الف 7 درآورده رقمش 400 داشته اکه جان 100 اکه جان میمونه اکه مجاهد سوش کردیم اکه موژیک اکه می نویسیم یکنیم 1001 کده اکه جان میمونه 1200 میمونه رقمی 5 اخته اکه جان تمام میرم میکشم اکه جان خیلی تیاریم بچه اکو رفتیم 11 رقمی 3 رقمی 4 میکشیم بچه اکو رقمی 4 20 رقمی 5 22 رقمی اوش هم بگیم رقمی 6 رقمی 7 6 گیرتا گریست رقمی 7 12 رقمی 1 رقمی مجاهد چه باید تاکر ای 10 رقمی 2 تمام 21 بچه ها بور رقمی 5 اکه با 22 زده اوش شما میگیم میکفانیم تمام دیگر بیاگم اوچیت و بیاگم چی رفتیم اکه جانو 5 زده اکه با 6 میرویم دیگر بیر پاوزا بیاگم چی نهروز اکه موژیکا دور آمد جاش دسته و بارک بودیش میکنیم اکه را 100% از او یکنیم از او اوشی شو اکه جان موژی 5 پفتور اکه جان بالا شود 5 پفتور موژی اکه جان جز این تای 3 گولی تمام اکه فاندیور جان 3 گولی های 5 پفتور موسیقی با 5 پفتور تمام اکه موژی اوچرا داری تمام بس پرابی همه 100% گرم نیست اکه گرم نیست بچه ها تقسیمش میکنیم می دوانه میرویم رقم 6 تقسیمش میکنیم رفتیم
تمام بچه‌های سوکتو میکنیم اکای موژیک دوری در اینجا موژیک یکیم 1500 بود یک جون بود یکیم 1500 بودی 1200 موندگی بود بگیم یکیم 2000 3000 یک جون 700 دوری و وصولش کنیم 1200 پلوسی یکیم 1000 1200 پلوسی 1500 اکاجون 2700 اکاجون دوری 2700 دوری دا اوچیت خیلی اکاجون همیشه شد تمام اکای موجود 2700 خیلی نیست تا پرابلم نیست انا اکای بچه ها تقسیمات همی رویم اکای سعید فخردین یک اختای 100 میمونه اکاجون اکای ولی 300 دوری 200 میمونه اکاجون اکای مجاهید یکیم 1000 اکاجون دوری میمونه اکاجون 1000 بله یکم را گفته بود که گولی کتون اکای مجاهید 1400 میمونه اکاجون رقم 10 اختای اکای حسنیدین 5 آش دم اکای حسنیدین اکای امین رقم 3 اختای اکاجون میمونه 100 اکاجون اکای الیف 7 اختای اکاجون 100 دوری شدیم اکاجون اکای مهروج 6 آش دم اکای حسنیدین بلاف تمام گاونت اکاجون بخششی وقتی دو بلاف سالوسما میکشه میگه اگه موبایل چا پاوز نشوه ام خالی بشه خط تو گرا اکاجون کیفیت اکاجون به همین رفتیم 6 میره 11 رقم 7 شهر پلنگو خوش آمدین 21 رقم 1 20 رقم 2 20 3 اکاگون چی سوز بیا کم اکای اسفندور دلش کار شما 11 رقم 4 21 رقم 5 22 بچه بول رقم 5 اکا زدن اکا را آش شوا میگیم میریم با رقم 6 بو میکشیمش تمام رفتم اکا جمعه رقم 5 زدن آش شوا اکا اسفندیار جان گالی بکن اسفندیار گاب نیست اکا جان گاب نیست تمام اکا جان تمام الیف هفت اکای الیف هفت الیف اکای موژیک در همین جای هفت تبتون بود اکای موژیک تمام کشیدن بگیر اکای موژیک کمر کردن بگیر میتونیم شد اینجا اکای موژیک نرسک باید موژیک هم اکا جون هفت بگیر بتون اکای موژیک بنویس تقسیمش بکنیم رفتیم 5 زدن بود رقمی 6 میریم اکا گولی گفته بود رقمی 3 شد این اکای اسفندیار جون پاسلیتی کنه گفتی سوکتوش میکنه کنم اکای موژیک 7 تا اکای موژیک میتونم 7 میتونیم که آقاش دگر جمع نویسیم اکای موژیک اکای موژیک در اینجا باشی جواب تا اکا جان 10700 دوری اکا جان اکای موژیک کاراچ بچه اکای سوکتو تو میکنم اکای فخردین آشیدیم اکای ولی الیف 200 داشتی
تمام اکاجون 7 اختای 200 داشتی ولی الف 100 میمونه اکاجون 4 اختای اکای مجاهد اکای مجاهد 1400 داشتی میمونه 1300 اکاجون اکای حسن الدین بچه‌ها 5 هم خولیای 5 اکای حسن الدین 5 نمیگیری 5 خوله اکای موجیک 5 هم میتون تا نه 5 دیگه بخشش 50 600 دلار اکای حسن الدین جون اکای حسن الدین جون 600 دلار رقم تا میگیره 500 اکاجون میمونه اکای امین 3 شیدم اکای امین موجیک 7 اخته اکاجون 2700 دلار میمونه 2600 اکاجون 2600 اکای مهروج رقم 6 دیگه اکای مهروج تمام اکای حسن الدین جون تمام اکای حسن الدین جون اخته تمام 500 دلار اکای مهروج 6 همه بدوری اکای مهروج اکای موجیک 6 همه اکای مهروج جواب نداره 6 همه گیرمود 6 هم داخل متمکجون 6 هم داخل متمکجون میمونه 2500 اکاجون توغری اکای موجیک تمام اکاجون میکشونشم به اگون پاوزا همه پول دارد با فکر میدم میدو فایز بعد 6 رفتیم 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 اوشام میگیم کدو میدم اوشام میگیم به اگه وای 20 رقم 3 اکای ایتا اکای اسفندی اوجان دیدستی رقم صدقه خمیز غم دادلا خیلا اوش میکنم اکا جونا 11 اکا رقم 4 22 رقم 5 20 یا بچه ها بول رقم 4 اکا با 22 زده اکا اوشا رقم 3 میکشیم میرویم رفتیم بچه ها اوشا اکا 4 علی بافتیم خیلی اوشا میگم تا آو کدوم پافتور بنویسم اکا جونو تویش نفسه دکو آینه شوا تمام اکای موجود پافتور موجود سی اکای موجود جون سه بگیریم تا اکای موجودی سه تا بگیریم اکای موجودی دو اکتر دو سه تا بگیریم اکای موجود جون تمام اکای موجود دو سه اخیر بگیریم توخه تمام اکای زی اکاجون کارا طلاق ده کدی اوچرا دبس اکاجون بنویسیم تا زی اکای زی بنویسیم تا اوچرا بیسون کمی اگه میا اودما خیلی دبا در اوچرا ده اکاجون بنویسیم تا اکاجون اکا بنویسیم معروف جون اکای معروف جون بگید با چرا تا بنویسیم تو خوب بگید بنویسیم تو بنویسیم تو ضرور برا بیتون بچه ها میکشیم رقم 4 زده رقم 5 میره نه ضرور ماشی مالی فچته تمام بچه ها سوکتو میکنیم اکا اوچرا دا بنویسیم تو اوچرا دا بنویسیم ردمی 600 سعید 1800 اکا جونم اکا میشه 1400 اکا جونو کارتاتون میخونم اکای معروف بگید چیز تمام اکای معروف جان خطا داوچر بنویسم تمام اکای معروف داوچر تکا بعد دمو تی معروف تمام اکا جونو سوکسا میکنه میری رقم 4 زده بود اکای فخرالدین بچه ها رقم 1 خولی اکای معروف فخرالدین نیست اکای معروف بگیریم
اکای معروف یک بگیرمود. اکای معروف بنویس بچه چا بنویس مقصد بوزی پاوز تست بزنیم بریم اکاو کانتر جواب کیسیا خط شما نویسم بگم موز یوش سوکتو کلام بگیرم اکای ولی علی رقم 4 100 داشتی رقم زدک کارو چی 700 میشه میمونه 600 رقم تا درو آوردیم بو 600 مجاهی 2 3 را درو آورد اکجون 1300 داشتی میمونه 1100 اکجون اکای حسنیدین 505 اخته 500 داشته 400 میمونه اکجون اکای امین رقم 3 درو آورده بوزی اکای موژیک 76 درو آوردگی 2500 درو میمونه 10300 داشت 10300 میمونه تمام بچه‌ها رقم 1 معروف چتا ولی سیرا دولان زده سیرا دولان باور که سیرا دولان زده راست میگه که اکای معروف بگیرم بودم جو یکا معروف اکا اکای معروف بچه‌ها یک خوله یک دکی بگیریم از بریم جا کدوم ما دست بفهم اکای معروفه چی خود داد که یک خود اکا خود اوچیرات هست همون اکا بگم اکسا بگیم شده کدوم سون پارتگه اکا جون تمام اکا ای دو خد اموجی میگیرین ای دو فقط اومد اکا که دستوی بش میتونه اکا جون تمام یک کم اکا اخته حضور اجده بمونه 2200 اکا جون خیز رفتیم بکشیم شده اکا می 5 میرم اکا جون بله اکای ما تمام اکای معروف یک اخته اکای معروف یک اخته اکای معروف یک اخته اکای موژیک همون 76 اخته تمام 2300 دوی تمام اکای موژیک چانس اکای معروف چانس رو کدی بریم بعد بکشوی 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 اومدگی اکا پلت 12 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 اکاجون کارتا مبارک شده رقم 5 رقم 2 و 21 ورا کرده بچه ورا درو مرحمت همه کسا ورا میدرویم کسی ورا درو مدن درویا ما برگه بینیم تمام ورا چون اکای ورا درو مجاهد 3 اکای مجاهد از 3 ورا درو تمام 6 ورا عضو بیست اکاجون اول صاحبوی رقم میپرسم اکاجون عضو هم تاگه خمیستیم کارو چکه معروف اکای معروف 500 روی کد یک گرفته بود 400 موندگی هست حالا اکاجون رو میریم رقم گیرو اکای مجاهد 3 گرفته های وارا کرده 5 2 اکای مجاهد گیری رقم 3 شا رفتیم موژیک گیری رقم 6 معروف یلدوزوف اکای معروف یک کدوارا میدرورم یک ورا 300 اکا بدورم شا 4 ورا تمام اکای معروف یک بگی تمام بچه ها همین هفت همه بگیرین 1800 قربون علی یک هست اکای اکا گرفتگیان هفت بگیریم تا اکای قربون هفت بگیریم تا اکای قربون اکای تکه پلا
акаҷон ракеташки 300 меравем акаҷоно картара мекашем ҳисобкитобро мекунем кас мезана 1800 ошу шава якум баракала буд рақами 5 рақами 6 меравем акаҷоно тамом мерем касе мезана ошаки ҷону шава ҷонуш роҳат бикунад тамом рақами 6 мерем бачако ҳама акай муҷоҳид ҳама рақамо дуромадаги акай қурбон рақами 7 гирифтӣ ракета када акаҷон ракета када бошӣ бинавис акаҷон лабака акаҷон шигири худо суол кунӣ тамош сода хуб тамоҷон телефони нав гирифтаги бовар кунед дигар номро тона бурмаи сар чокар сода хуб тамоҷон тағоҷон ҷо хатиат ду бачаҳо зан мадиш бахшида тағоҷон бачаҳо ай рақами 6 мекунем рафтем бачаҳо бия бурга вулев ки ман дамобай зан зан овози ман фаҳмиди нафаҳмиден мана зан задам мақсад ягон гапи лиш нашавад акаҷоно ду тақсимаш мекунем рафтем ай рақами қурбон чӣ гап ҳеҷ гап наша ака омадсун ака қурбон чанд сафар рафтӣ ай рақами 6 мерем тамом акай қурбонҷон 300 омад 00 шагем ана акакои ҳисобкитобро мекунем акай маъруф вараша дуроварда якша 400 дод 100-ш мемона акай Вали Алиев акай муҷоҳид сеша дуроварда муҷоҳид акай муҷоҳид се дуроварда мемона 1100 дора акаҷон 800 мемона акаҷон 800 мемона акаҷон акай мужик шаша варада дуровардай мемона акаҷон 2000 акаҷон 2300 2000 акай қурбон дуровардай Вали Алиев 4 дуроварда маъруф 1 дуроварда акай мужик 6 дуроварда муҷоҳид акай 3 дуроварда вара ана вара 52 худиш вараш дага акаҷоно акай Вали Алиев як пурсум бахшиш да бла ҷама ака худ чанд сум мондаги бир 600 монда 300 омад о тугра акаҷон 300 мон бали 300 мон акаҷон я полис ёш кунем она шо бара тага мекушем акаҷоно тайёре акаҷоно хай рафтем тез медавонем шаки ако зиқ нашаванд ҳозир ман чизомо нескунам акаҷоно рафтем ако шаш рақами 6 11 рақами 7 20 кан тамос то месакунем ки мобайла хушна галдистам рақами 1 10 рақами 2 11 рақами 3 20
رقم 4 رقم 4 10 رقم 5 20 رقم 5 20 بچه‌ها بردی رقمی آنکی چی تریشی یا خودیسه کو کاراچی 20 کی دکلا چیزا زده وارا شد و اون خشید او 20 شد 20 شد اکاجونو کارتو وارا شد 20 وارا شد 20 تا 20 رقمی 7 رقمی 3 وارا کده مرحمت وارا در اومدنی 7 3 وارا شد بله اکاجون 7 3 وارا شد مرحمت کده وارا در اومدنی 900 وارا میدوره اکاجون او شوا کده وارا میدوره اکاجون او شوا احمد می 5 اکا 50 البیک اینجا هم خیلی تک میسیم اکاجونو اینجا با وارا شیخ می نویسیم وارا 5 وارا شد شخیره کسی 5 7 وارا شد خوبه اکاجون ما نظر کنم میرا بله همین خیلی اکاجونو 5 20 اکاجونو 5 وارش دگای کدومی دا کدا وارا میدوره اکاجون 3 تا 4 جای خوله 700 وارا میدوره اکاجون 700 وارا تو اکا 5 وارا اکا موجود 5 وارا 700 کی میدوره اکاجون 7 3 5 وارا شد 7 3 5 وارا شد اکاجونو تا اکاجون بیا رفتیم 600ش میکنیم اکو 600 دا جلانکا درو هیچ گاملا درو مثلا 600ش میکنیم давай 600 دا کی وارا میدوره یا سیاه میمونیم توریای موجیک 5 وارای ولی علی 600 میده معروف یک پاس تمام که موجود یک پاسای تمام که معروف جون 100 دلار زی خدت بچه‌ها وارا خودشون دکاش تمام خودشون دا باشه خجون خودشون دا میکشیم خودشون دا باشه خودشون دا میکشیم هرچی تمام هیچ کم موجیک ولی یک رقم دکاسب میگیریم پاپ میکنه پاپ تمام کجونا دخشون باشه دخشون میکشیم 5 7 3 دا میکشیم خوش آمده شه بچه ها خوش آمده خوش آمده باشه کجونا خوش آمده میکشیم I have میکشم اکاجون نه یکم هاف وارا کرد اکاجون I say وارا میکشم اکاجون چوکن اکاجون میکشم 4 وارا تمام اکا 4 وارا 600 یا 4 وارا اگر نه هوز بیست اکا دو پاپ وارا حالی بیستی این خیلی بوشا وارا درو کاروچی 3 5 7 وارا اکای ولی علی وارا بدرم تا 4 وارا گفتن قربان علی دو گیر میگم بچو 4 گیر کاشتم دو هیچ کنه میگیرم بچو
عینک کمی کدوم هست نبکا اکای محمد جان تی اکا جان جا هازی شگری خدا اکا جان در یک بازی ما فرش سیرکه شرایط میکنیم بعد بودم کامون بازی ما گذارون زنگ بزنم اکا جان خوب اکا جان مایل اکا جان جانو چون کنم چی چه بگیرم کویا بنویسین اکا جانو اکا ششتالی اکا جانو موجی چورا اما ولی کوی جا پول اومده سکمو بینم اکا سعید مراد اکای الف چورا گرفتای تمام 300 هر دو میلیون میکنم گام مثل اکا جان تو ولی بوشه همون که تقسیمش میکنه بگنی تمام سعید مراد اکای سعید مراد هم بگیرم تمام اکا جان اکای سعید مراد بیا اکا جانو اکای سعید مراد جواب نداده سعی همه هر چورتوندا 4 کاستا میکشم اکا جانو چخلای تیارین اکا جانو بکشم همین 4 کاست تمام اکا جانو 5 7 3 4 رقم 3 میریم 7 کلگی بود رقم 3 میریم اکا جانو سایمون روی کدوم اکا چند روی کدی اکا جان چند روی کدی ما را بگو من ببینم تمام اکا 1000 تومان بکشم تا اکا جان رقم دیدم دوباره رقم دیده میریم ششتاده اکا جان میریم کشی زد 2500 او شوا 500 جایتای سو میشده اصلا دو کس دوباره درمونگی 1080 هم میشه بچه ها تمام بکشیم تیاریم رفتیم 4 7 نه اکا جون 5 هم دوباره اکا جون 5 دوباره 3 4 5 7 2 هم گیری اکا جون تمام بکشیم شو بچه ها رفتیم ببینیم 1000 بگیره شکو رفتیم بچه ها رقم 2 رفتیم 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 4 5 6 اکا جانو من نوشکان بونم اوضوع خون فهمیدم مقصد برای کوبیلم چی از چیکن استای بازی از سوز دوام بده تمام اکا جانو سوز شده فکرم خیال میکنم تمام انا اکاز اکا جانو می نویسم تون دوباره کی درومه 7 3 5 دوباره اکا جون اکای الف درومه رقم 4 شد درو وردک انا 300 ای مینوس میکنیم ای موژیک 300 ای موژیک دیگه مینوس میکنیم اکای رقم دیگه درو وردک ساعت مراد رقم دیگه 1000 روی کدای تمام اکا 700 موندگی ای 400 موندگی اکا جون 600 ای 400 موندگی انا کی سوکتو میکنیم اکا جونو اکای معروف پاس کن اکای علی 4 اکای ولی الف 4 شد درو ورده اکا جون 300 شمینوس میکنیم ای او شدیم اکا جون ای خدر اکای مجاهید 3 دواره 2 نگرفته اکای مو اکای موژیک 2000 دور میمونه 1700 اکا جون اکای سعید مراد 2 درو ورگی میمونه 4000 7 3 5 8 12 انا
تمام میکشیم بچه‌ها. تیاره بچه‌ها. شش اکا و جاکا کشیدگیم دیگه وارش نمیگیریم اکا جونو. مقصد میگیریم شا. میکشیم شا. رفتیم. رقم 2 20 اوشا. رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 7 رقم 7 زده 21 اگر اوش میگیم به رقم 7 زد به رقم 21 میریم با رقم 1 همون اوش را میگیم اگر بگونیم ازار اوش شما اگر تمام اگر مجاید دوست پافتوره کفون مکجون اوش شما مکجون اوش شما روز میگیم اوش شما تمام با چکو میریم اومد اکای ولی اومد اکا جون بچه های بوزی در من رفته سره همین خواف کنیم تیز میره و هایدی شو تیز نمیره و اکا اون بوزمه بخدا همین خطا نیسته اونجور گرانه شدیم میرم اکا میکشیم یک سوز های باز کنیم همه شما سامی گلانی شما دوانی بوشن شیر بچه ها شیر پرانگو همه ساعت فویز اکا جونو ای سوکتو میکنیم رفتیم اکای معروف اکام تا بدورم اکای معروف اوش دیمه کمی درورمود ولی علیف او بدین 300 روی کدی رقم 4 تا میدورم 200 اکا جون میمونه 200 میمونه اکا جون اکای مجاهید 2 3 گفته ما تا بدرور 2 3 میدورم 600 میمونه اکا جون 600 میمونه اکای حسنیدین 5 میدورم 5 میدورم короче 400 دوری 300 اکا جون میمونه اکای ما بخوشی اکای موژیک 7 است وای کاراکا جون وارا کارگی بود 2500 میشه و اکا جون ما که بوشی درجه موندگی بود 1700 از میکنیمش 1700 پلوس 2500 بمونه اکا جون 4200 2500 پلوس 1700 اکا جون میمونه 4200 داد 4200 میمونه اکا جون انا اکی میریم اکای ساعت مراد 400 دوری از جو خالی شوه ختم بگیریم تمام با چاکو میریم بس اکا جونو بخشیش موژیک 1700 دوری اکا جون 1700 دوری قربان علی بای ما اوشا گم کردم بلا جمع
فهمیدم اکای فهمیدم اکا الف قربان الف عین ها قربان الف بله من دکجون اکای استفدم اکجون چانس ما در پارتوفتا بدی ای بو او زمین خیام تای بشه اکجون لابا اکجون تمام لابا اکجون الکس هم اکای قربان جون دوریم 1000 داری اکجون چسبیده سکه چانسım اومد اکجون بانو بکیره که اکجون چوزی رو که اکجون اکجون خبره سجا اکجون میگه سود رو بکنیم بلیم میبینیم شکل چانسم رو کدای 500 رو بلاکر رو کدای تمام اکجون پرو دومده خیلی زدمی زبیربانک پاد نیومده که از زبیربانک بینیم اکجون بس اوه اکا 500 سونگه توره بده میره بچه ها بوزه دوام میشه معروف یولو شو یکنیم 1000 چکا نه اکا موجیک نبود اکا موجیک هفت نبود اکا جون هفت تا قربان علی درولگه اکا امین جون یه تشاچ میگه اما توره هم باقی بخوام کلام دار کنم تمام اکا اخی اکا ولی الف میگه کی بوزی هم ایو نیست اکا جون اکا قربان الف یعنی تک بس اکا معروف اکا 500 روبل معروف کتی اکا تمام اکا جون هفت کتی میدونم داوره 70 رو وارد بده اکا جون میدونم دوونیم 1000 اکا جون دوری تمام اکای قربان جون از جوای شما دکن انا میدونم اکا جون تو خطی چورا گرفته بودی خطی اکای ولی علیویش فهم اکای قربان فهم دکتر بچه همه آدم از مکوتیستان اکای معروف رقم یک تا میدونی اکای معروف بود بنایس آخه اکا نچویا دماغ میتونم اکا جواب شبتا بوار کن نه عمر در واتساپ زنگ بود درجه جواب شما میتا اکای معروف آخه اکا جو پول پارتفتگی های اکای همین نه اتومار از آن زد اکای معروف گفتی 500 رو پارتفتگی تمام اکا من رقم یک تا بگیری 500 دوش اکا 400 بیمون رفتیم مدرک میکشیم بچو رقم یک 21 رقم 2 21 الله همه اکا او اکا
رقم 3 لابا اکاجون نه آخه تمام فهم اکاجون رقم یک اخته 500 پارسگی تمام بازی کن اکاجون تمام اکاجون تمام خب بخش اکاجون تمام رقم 3 همه صاحب کارت پایدوش دیگه نمیچسب همه پول داره رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 بچه ها بردی رقمی جایی اما کنه که خوب لا برکه جون اکا نول شده بودی 500 نول شده بودی 500 پارسی 400 گونه اکا جون خوش نشدیم آخه اکا ما وارد خوش نک بعد دیگه بازی گرفتیم تا کارت اکا جون گرفتیم ما یه فرم بلا وابشه اکا گرفتیم تا 0 کردیم برای همین تا گفتم پول پارت اکا جون مایل خب اکا جون مایل بچه ها بازی ما وارد شد رقمی 6 بخیر در واتساپ بیسو زنگ بزنید اکا جون روز بچه ها رو در کامنتر بنویسین باش میکنید رقم 5 22 رقم 7 22 بچه ها را درو مرحمت وارا میدوریم همه کسا وارا میزنیم اکا جون وارا 300 روبلی کی وارا میدوره آخی اکا جون صاحبای تمام صاحبای هم کارتا زنگ بزنم باور کن دیگه نگیرشون اکا جون زنگ رقم قربون علی یک دسته وارا نه اکای خیلی نمیشه که دسته وارا نمیشه اکای مجاهد رقم شد رو وردای آز هم تک میسیم اکا جونو وارا کدگی های اکا جون 7 5 اکای مجاهد رقم دیشه رو وردای مجاهد 3 پاس تمام رقم 3 خولای قربون علی الف 4 وارا اکای ولی علیف رقم 4 رو وردای اکا 1 6 3 خولای اکای قربان بگیریم 1 3 6 اکای سعید تیجی گاز کدوم رقم اکای قربان کدوم بگیریم میگه 300 اکای سعید 1 وارا سعید تیجی 1 وارا رحمان جان عزیز و 75 نه های بس اکا جون اکای رحمان جان 7 دواره خودش 5 6 3 خول داریم 6 3 تمام 3 و 6 اکای قربان بشکل قربان جان بچه ها میریم بوزی هم میکشیم آش شما رو 800 کدوم بزنه آخیر در 5 وارا کنه بود رقم 6 برید نه یکم وارا کنه بود رقمی 7 یک بوکی همین اکنه که باور کن لابا اکا جون اکا جون ریس کنه می نویسه یک ساعت شد گفته سمت اکا جون تمام اکا یک میگیریم تا یک اکتا دوه تمام همجا رقم یک حتمینید میکنیم اکا جون یک گرفته بود اکای سعید رقم یک گرفته بودی اکای معروف در رقم تیم یک صاحب رقم میگم من نویسیستم اینترنت اون سیستم اومده سر رقم یک اکای معروف وارا
تمام اکای سعید تیجی اکای سعید جون 1800 تا درجا پول دور اکا جون من اساگه من پردانات پول پارتوتا باتونیسته سم اکا جون همین توفیز و دور اکای عزیز می همین نگم میوتار میگه اکا جون می پارتوتا اکا سفتا اکا پرمنس اکا جون کاروچی 7 3 هست 4 هست 1 2 هست 5 6 هست میرم اکا جون آخدام بحثا میزنن آدم شوگان میخپاکی بود چی پرابلمش نگه دیگه آدم شگون میکنه بخدا تا بچه‌ها رقمی چند باید میرفتن بلا ما فراموش کردیم که مگر باید فکر خفا کنم کاروچی 7 3 کنه تمام 7 3 ورق کرده رقم یک میگم 7 کرده بسه تمام کجا تمام بکشم شکر جون تیار بچه‌ها 6 3 قربانالی گرفتگیم تا کردی 6 3 گرفتگیم تا اکا جونو ایسا اکتو میریم 85 روبلا کی پارت تو شما نمیدونم اکای خوب اومدای رفتیم بچه‌ها اکای ولی علی 200 توفتی 200 داشتی 400 میشه 100 موندگی اکا جون اکای مجاهد دو دوباره درو ورد اکا جون 600 داشتی میمونه 300 اکا جون اکای فخریدین یک دوباره درو ورد اکا اکای فخریدین نه اینجا خطا اکای بلا اکای معروف اکا گرفتگی کو اینا ها اکای ولی 4 گرفت اکای مجاهد اکای مجاهد 2 گرفتگی اکای تمام اکا جون 2 تا خاموشه 300 دلار اکا جون اکای بلد کاتومش یا هم تک بچه‌ها بخشش دا بلد که قربون علیس دوست دوشش اینه ها تمام رفتیم یافتون شا اکای مجاهد رقم 2 تا دروارگی اکای ولی 200 دلار اکا جون نه 100 دلار اکا جون اکای قربان علی 2500 دلار اکا جون 36 تا دلار اکا جون میمونه 1900 اکا جون 1900 اکا جون میمونه تمام اکای معروف 400 دلار اتش میدونیم 100 میمونه اکا جون تمام بچه‌ها خاطر میکشیم رفتیم کسی میزنه او شوا یگان کس رفته سه 500 منصده میگم مقصد با ما دادن شاکی ما پارتوتی رفتیم بچه‌ها که از این کمیون بخدو یک شیرک جونو رقم 1 20 رقم 2 آخه اکه قربانای چه بستون آخه اکه اسفندیو تو دا گرفتگی نیست آخه چی میگی آخه اکه قربانالی بچو شش اکه هفت یکم دا هفت کن ایک میرویم شما شرکت جون اکه نمی
توغریای 22 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 اوشا میگم اکرا رقمی 5 21 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 بچه ها بودی رقمی دیای اکر تبریک بکنیم با 22 اوشا میگم اکرا و ببینیم که رقم نداشتن که بگیم که وارش دگه اکر اگه وارا پراش دگه هستن اوشا میگیم دو در بکش تو یادی ایس طول میخیزی به اکر بخ دو بیو که اکر دو وارا کنه سه میری نه زدن کنه سه میری اکر عزیز بیو که دیجا ترانزاتو مجاهد توقع تمام اکر مجاهد خیلی شور گولی تمام اکر ولی فوق هشت یا مطمئن اینجا اکر یا توقع جدین باز ببینیم شاکر جون باز چوی پرتو اکر جون خود رقم بگیرم در اکر سفتا اکر عزیز نه عزیز سبشینه تا بخون سبشینه او رو بخونم اما صد اکر عزیز جون شاید شیپلنگو خوش آمدین تمام اکر 4 گل یای میرم آیا سی اول تقسیمش بکنم اکر جونم اینا نکن گپ چپ نشه برای همین گپ شم رفتیم بچه های سوکتو میکنیم سر پر بایرون رفتیم رقمی 2 برای زده اکر مجاهد جون زاد شما اکر مجاهد میگیم اکر مجاهد 300 داشت اومد اخیر باز زدی 1800 شدک 10100 کارتا تا گرفتم دیا 2000 دور اکر کارتا میدونم 2000 رفتیم اکر معروف در همه افیر باشه اکر جون افیر تماشا که بازن نزد اکر معروف 00 شدیم 00 اکر ولی 100 داشت اکر جون باز من میبینم که تو پول که کردی یا خوب 200 دومد اکر جون 300 میشه و 200 میمون اکر جون 200 دور اکر جون مجاهد اکر 2000 مونگه اکر جون اکر حسن الدین 5 دروری 200 میمون اکر جون اکر موجیک 7-6 دور اکر جون میمونه اکنیم از اکر جون بچه ها رقم 3 خون خولی رقم 3 که میگیره اکر جونو رقم 3 تمام اکر ساعت مراد خیلی داوچیا بدی که کراس 400 داشت اکر جون اکر اسفندیو بود چوست یا شایدون زدگی ها اکر یکن ساید مراد داده دست ما پول داره ساید مراد مدرو اکر ساید مراد ساید مراد اکر جون چرا مدرو رو متا 300 میمونه اکر جون باید همین کارتای توزانویز کردن در کنه بخشش میدونم رقمی 3 اکر جون
20 رقم 3 رقم 4 22 رقم 5 اوشا کلمه 12 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 10 رقم 2 10 بچه‌ها کارتمون با وراجون شده رقم 4 قطعه رقم 7 ورا کدوم وارد هم بدونه اخجون کبیر 3 ورا تمام آوازی کدوم رقم شده رقمش میگرد تمام رفتیم اخجونو یا دماغ ویسی اخه سروسمان بشیم اخجونو یک میسیم برای که برای اصلا خطو کی پتاکی نشد نه نه اخجونو یادم آمد اخه معروف یک نولی نول اخجون راکت که بازو کداده باشی ولی الف 200 دور اخجون اگر بازو کداده باشه که راکت اخجون چور اختای اخه مجاهد اخه مجاهد 2000 اخجون 2000 دور اخجون اگر وارد اومدن باشه اخجون گازن وارد صوت که موزی صوت میکنم رقم 10 خیلی 2000 آز اکای حسنیدین اکای حسنیدین رقم 5 اکای حسنیدین کاروچی 200 دورا ساعت مورو کاروچی 300 دورا خوندن من احمد ترکجون اکای موزیک اکای موزیک 7 6 اختار اکجون 1500 دور وزرش اکجون تمام انا اکجونو اکوهی ورادروم менависем акои варадро менависем вара карага акаҷон рақами 4 рақами 7 ҳозир мебинем акаи маъруф чӣ хеле кино азо партофтӣ نیامده از اکای معروسی دوستان اک مجاهد دو ورا اکای مجاهد اکجون دو ورا با کی ورا سعید مراد اکاش مدرو ورده سه شا مدرو ورده ورا بچو با ورا مجاهد اکا دو گرفتم اکجون معروف 500 عبدالقا 500 اکا ورا بدون تکای معروف رقم تا ورا 300 ورا 300 بچه‌ها بیا حرکت کنید حسین‌الدین خب 5 ورا تمام حسین‌الدین اکا حسین‌الدین رکت کن 100 روبل دیگه اکا حسین‌الدین رکتش جون تا کردن 100 روبل دیگه توی 200 دلار اکا جون اکای معروف اوکی اکای معروف اکای یک مدرویا دلشاد قربون و شاشگی کل ما شاش گهش سوی بیشتر میگیره تمام اکای دلشاد شاش اختای 300 نه اکای پوکر جون 300 اکا جون اکای ولیف جون 200 اکا جون 200 اکا جون اگر کارت تا پوک اگر بدور اکا جون راکت هم میکنی تو دور اکا 200 کارتات ورش لگه اکا جون تو نمی پارتوی تمام اکای تمام اکای دلشاد شش اختای راکت اکا جون اسپیت کنی که نکنی پوکر میتین تمام
Ozi soğukta mekim akacağım. Rakam 4 rakam var kadar da 5 merim akacağım. Rakam 4 rakam var da 5 merim. Акаи Хелҷон тамом акаос беохиён ака нависагӣ буд барои вай кадан тамом туғриш мекунем акаҷон проблема нест акаҷон 100 пафта боша мо медонем мебиниш акаҷон акаи дилшодҷон пули гудаш вақтиён ҳамин хеле мешурем шаки жӯрткаши даргира 100% бачаҳо хай якум рӯз нагон камбудиш даша бахшиш анҷа ҳама рӯзия я одам ҳама рӯз нест ака амин ака инсони хуб амӯжи ки ҳамааш нест мумкин рост мегам мумкин ягон проблема ягон хатоиш несай 100% ака якум рӯза мехелай тамом озами химонем мекашем ки ака дами илтимос ватсап да зан назан акаҷоно меравем ҳамин хида нависем ма инҷа мебинем ки пули гузарода ки пул нагузарода акам чон каме акам 5 мерем акаҷоно акаи сокто мекунам акаи мужик дия даровардай акаи муҷоҳид дия даровардай мемона 1700 акамон муҷои 1700 мемона акаҷона акаи Саидмурод седро ошидем акаҷон акаи ҳусниддин ракета какасад акаҷон бунавис ки ракета кадиён акаҷон акаи маъруф акаи маъруфҷон ракета кох акаҷон акаҷон ҷо нест озӣ менависем ту акаҷоно бинависа акаи маъруф акаи ҳусниддин 100 парту акаҷон акаи дилшод пул парту акаи дилшодҷон акаи ҳакимҷон хушомад акаҷон ҷо нест акаҷон бугин да учунт акаҷон тамом акаи абдуо акаҷон омад пилот 500 омадаги акаҷон мерам ҳусниддинҷон 100 парту акаҷон ҳамин карта бикашем бачаҳо бисёр шиҷат кардан тамом акаи ҳакимзода ҳаким номта нависагӣ акаи номта менависем акаҷон очирад ина акаи ҳаким нависем акаҷон акаи дилшод ҳаминҷа даи 500 парту ака ба номи ки парту акаи дилшод ба номи ки 500 300 омадаги акаи дилшод ба номи акаи дилшод акаи дилшод ҳусейн чӣ мечиад ҳаминҷа ака 300 омадаги акаҷон акаи дилшод акаи дилшодҷон 300 бигӯ акаҷон 300 омадаги акаҷон ошидем ана ака ҳаминҷа одам акаи ҳусниҷон 100 рубл таме пафт акаҷон тамом акаи покирҷон албатта ҳам меояд акаи покирҷон ҳастад ти аким мудем бетихд акаи ҳокимай акаҷон ҳамин пула мепафт акаи ҳусниддинҷон пула парту бачаҳо беҳад бисёр шиддат кардан ҳамин ватсап бачаҳо занана барша наметавонам бачаҳо акаи азизҷон акаи ҳам 500 рубл
لبک عزیز اکای حسن‌الدین اکای دلشوجو میخوام یه آدم با 100 رو پارت هم اجرا کیسام اکاش داد میکنم اکای حسنی 100 رو پارت میگیرم دیگه کس میتونم دیگه کس میتونم شاکا جونو لبک عزیز جون تا اکای حسنی جون خیلی پنبه پارتم خیلی پارتم کجا بو کافونم شا اکاجا اینجا مقصد هم اجداد کلیسان کجا 100 رو پارتم تمام اکای از توریه من نکشتم میکروفون ما جون من نکشتم اکا تمام دار اکای حسنی جون همین نیمی زیاد میکنه تا اکای پوکر 8 میتون شا وقتا هم من بوزی ترش داد کسا باری 100 رو بو اکا جون وقتا هم من جا کشیدس هم وقتا من بو کلیسا نیتو شده اکا جونو بیامو اکای حسنی جون پار توخیه اکا در اکام صدقه بیام یک شوم شاکر مقصد 28 کنه اکای حسنی جون پار تو شاکر در اکا صدقه بیاد 28 کدیم و 14 میشه اکا میشه هوش میکنه اکا جونو رفتیم کسی میزنه اوش شوا اکا جونو رقم 5 20 رقم 6 10 رقم 7 رقم 7 12 رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 3 بکشیم چی میره کدو اوه بچه رقم 3 او شواکرم بگیم 31 پاولی زبیر زبور هم بگیریم ایش 21 رقم 4 اما بول رقمی 3 اکم با 31 اکا جون او شما میگم اکا رقم 2 میکشیم دارش میرویم شما ده شیر پلانگو شما ده بچه اوچا اکا او شما میگیم بریم شکر جونو بریم رقمی 4 اکا جونو او شرکت میزنه فقط او شما میگیم اکا جونو اکا گپی دیگه نه کس میزنه او شما رقمی 3 زدگه اکا جون رقمی 2 میری اکا جونو سوکتو میکنه رقماتونو میگم معروف صدق اختا 100 مون اکا جون اکا ولی الف 4 اختا 100 مون اکا جون اکا مجاهد 2 گرفتگی اکا جون انا 1700 دلار اکا جون 1600 اکا جون 1600 اکا جون اکا حسن‌الدین اکا حسنی 5 گرفتگی بودی تو نو اکا حسن‌الدین
0 акаҷон да 100 рубл рӯи кин акаҷон. Ана рақами 5 муна мегирем дар акаи покер 8 метем. Покер 8 дар инҷа ака. Покер 8. Ака азиз. Покер 8 дар инҷа даи. Ҳоз мепурсем. Ҳо, акаи покер бигирем та. Акаи покер. Рақами 5 ахта. Ракета какаҷон. Акаи Саид Мурод. Акаи Саид Мурод рақам зада ака садқа 1800 ошуд шава. Рақами 3 не. Рақами 3 зада 1800 ошуд шава. Рақам тами дуре мемона 1700 акаҷон. Шербачова. Акаи Дилшод. Оем акаи Маъруф. Акаи сод кадем акаи Мужик. 76 тами дуре акаҷон. мемона акаҷон ма ки боши 1300 сом дакан садқа. Хуш омадем. Ку кадом кард алаким эй бачаоне ками. Лабак азиз. нафаҳмем акаҷон. фаҳмид оз мегирим ша. охи хонед охи оз исоктошон ки ма бигим плюсшон кунам. акаҷон оз плюсон мекунам. Тамома фаҳмидесам акаҷон. Просто оз пулои худам плюс кунам акаҷоно. ма фаҳмидам ки шумо қатъи ака папен. Тамом. Ай рақами 3 5 ате ай рақами чи? Ай 3 4 дате 5. Канаме акаи Саид Мурод битам тамом 500 рақами 4. Акаи Саид Мурод 1400 дори акаҷон. Мегирем дай ака мо мегирем 500 шабитам 1700 доша ака 500 шабитам акаҷон 1200 сом мемона акаҷон 1200 рублтон. Акаи Валиҷон 500 дата метем мемона 600 акаҷон 600 рубл акаҷон дамо ҳастай. Ана акаи покер акаҷон ака беги акаҷон вай ки ракета какаҷон акаи покер ракета ки рақами 5 бигир гирифти покер какаҷон ёро. ай ки омад ака? Ёрман Тоҷиддинов. Ой, Турустам омад акаҷон. Тамом. Туғра акаҷон ҳаст ака пафтекин. Тамом акаҷон омад шемиша. Ай рақами 4 рафтем. Каси мезан ош шава. Воҳ. Рақами 4 31 акара ош шава мегем. Беҳтарин рақам яша. Рақами 5 20 акара ош шава мегем. Ям картай бе таб нестай. Рақами 6 20 акара ош шава мегем. рақами 7 11 хая картай бад нестай. як миллион акаҷон шерпалаго вообще рӯ 70 намешем. рақами 1 20 рақами 2 11 рақами 3 22 ака бурбури рақами 4 акара ош шава мегем ва 31 зада ака аҳли вахил зада ош шава рақами 5 мерем. Шерпалаг ошид шава. Шерпалаг ошид шава. ош шава шерпалаго ака ош шава мегем. Ахир ҷами омад охири зад. Ами ака задак мо охир ахирсан шидем. ош шава ака пафтор. Ака покер пафтор боша акаҷон партов. Саимурод се. Тамом акаи Саимурод ҷон хел пафтори тамом туп
پول سوزای تو اوکرا باید که بازی کنی جای چشم بندیش نیست جای چشم بندیش نیست ولی حق که یکم دامی خیرکم طرف که ایسوز شاید میگیری که نوزیکوشا سر دادم کم طرف ایسوز میشه نکه اوزی نمیشه شما در راه آمده سر رقم پنج میکشیم ماده اصونتر میشه اکا ایسوکتو میکنیم اکای معروف آ شدیم ولی علی و کجا مبارک شما ناو زدی 600 موندگی بود میشه 1200 کمی 4 تا میگیم اون 1100 رو بود کجا 1100 رو بود اکای مجاهد رقم 2 تا میگیریم کجا 1600 داشته 1500 کجا میمونه اکای پوکر 5 اکای پوکر اومد اکای پوکر جون 100 دلار کجا 100 دلار اکای سای مراد 3 میگیره کجا میمونه 1200 دلار 1100 روبل میمونه کجا اکای موژیک 7 6 میگیره میمونه 1300 دلار انک 1100 میمونه شا تمام بچو اینا وقتی پول هستن میدونم میشه واپس نمیرسیم کجا اکای 5 21 اکای 6 واه اکای 6 31 اکای 7 اکای 7 20 اکای 1 30 قریب مونده بود که میونش همیش کنه اکای 2 20 اکای 3 21 اکای 4 22 اکا بول رقمی شاشه آش شوا میگیم او میگیم شیرپلنگو رقمی 7 میلیون کجا آش شوا کجا نمیگی پول بکارتو باشه دانو تو باشه که داونداش میرم که حداقل 30 هاش میره دفعه میشه وقت پول رو تمام میکشیم میریم اکا عزیز من سابسکرایب تا بکنم اکا عزیز جون یکم زیر خودم نگوز کنم میتونم که یا کجا خطه بی جون تا بگردم یا اون بیور بخدو شفی کو یا گریلا بیور بچه‌ها خوش آمده بچه‌ها التماس اگه فرمودی باشه بخشش یکم روز من میریم کجا رقمی ها تمام اکای معروف پول دوما اکجون زنگ نزن اکجون پول دوما اگر اکجون زنگ نزن کی دای میشه در کام صدقه تمام بریم 500 یکم اومده اکای 400 میمونه اکجون اکای ولی علیف 1100 دلار 1000 میمونه اکجون اکای مجاهد یکنیم 1000 دور اکجون رقم تا میدوریم 1400 میمونه اکجون اکای پوکر 100 داشتی آش نیم اکجون دو بازی کردن باشه رکت اکجون اکای سعید مراد رقم 3100 داشتی 1000 میمونه اکجون اکای موژیک رقم 6000 اکجون 1100 داشت اکجون میمونه 1600 اکجون تمام بچه ها نمیخه بود پلو باشم بازی دویدن میگه اگه اونجا ایستی 20 نداره کجانو رقمی 7 20 رقمی 11 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4
رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 بچه‌ها برو رقم با 6 اکا تبریک میکنیم با 22 اکا جون زداریم این اکا جونو او شوا ولی الف 4 پاس گرم است اکا جون شانس داد برمی هفت میدیم اکا سعید مروجو موزی تگرم تک میرسیم با چاکو دا اوچیرات بودن اگر نگیرنشه اکی تمام اکای پوکر هم پاس کردن تمام اکای پوکر پاس بوشه پاس بچه های اوچیرات بگی اکای حکیم دمیجایی اکای حکیم اکای حکیم همیجا در اکا جون تمام اکای بله جون تمام اکای عزیز اجدار کسی اکا جون اما بیاید میگم پلوت های پرتر روسی من خود پافتن از همیشه هستم با همی بعد تلفونی خودم تقسیمات بکنم اکا جون اگه اونجا برایش نیستم محارم زمین فیلم بود زمین اگه اون ساعت پاس میگم اکا جون همش هم میگیرم می پرتر تمام اکا میرم بوزی میکنم اکای پوکی پاس کرده بوزیشا الف 1000 دور اکا جون در اینجا 1000 میکنم اکا جون 1000 دور اکا جون تمام اکا جون تمام میبینید شد پرابلم نیست اما اکا بچه ها که محمد در اینجا چون میکنید هم مثلا در اکا جون ما در همه جا میگردیم اکای ابو جون خوش آمدی اکای ابو جون خوش آمدی اکای معروف یک تاز علیش کردن تاز کما ببینیم کی میگیره پوک 8 پاس کرد ساعت مول 4 بچه ها که در اوچیرات اکای حکیم نبود بچه اوچیرات رقمگیر هستن رقم ما یا بولمه خون اکای مجاهی جون دو گرفتگی اکای معروف یک اکای معروف اکای سعید مرو 4 سر بگی اکای سعید مرو 4 میگیریم تا اکای سعید مرو 4 سر میگیریم تا اکا جون سعید مرو 5 هم خوره بچه ها 5 اگه کسا میگیرم بازی کنیم 5 رقم 5 خوره بچه ها رقم گیرو سهراب اسمتو گیر 50 تمام اکای سهراب اسمتو با اختار اکا جون رکتش کن تمام بچه ها پلوت نمیخونم اکای ولی اکای معروف 400 دور اکا جون 300 میمون اکای ولی اکای مجاهید رقم دود هسته 1300 دور اکا جون اکای سهراب اسمتو 50 پس اکا جون سهراب اسمتو 50 گیرت اکا جون رکت کن تمام اکا جون تو پرکت اکمت ریسک شوست در بزرگ کدن گروخی اکای سایمرو 400 اخته 1100 دور اکا 1000 دور اکا جون 800 روبل اکا جون میمونه اکای موژیک 76 اخته اکا جون 6 اکا جون باز ادک همین معروف میشه 5 اکا 5 زاین تا اکا جون 5 گیری تگیان 1600 اکا جون داشتی اکا جون من میمونه 2200 اکا جون میمونه اکای موژیک 2000 میمونه اکای سهراب اسمت افتاش در اکای سن راکتش بکن بوزه کنم اکا جون 500 رفت
Тамом акаҷон омадак, акаи Суҳроб 500 омадай, акаҷон 400 мондагиай. Тамом ака бозӣ медавонем акаҷон. Ина рақами 7 фурӯш мекунем. Рафтем. Рақами 7 20. Рақами 1 21. Рақами 2. Рақами 2 20. Рақами 3. Рақами 3 21. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 23. Рақами 6. Рақами 6 11. Акара ош шава мегем, ака ба 5 зада шерпалак ош шава ба 23 задиш акаҷон. Меравем акаҷон, на истода, бе ягон пауза, бе ягон чӣ. Ай 6 мерем. Абу да ҳамин ҷай абу. Мекашем муҳоҷи ду пас. Тамом акаи муҳоҷиҷон. Ака ду пас меша ду пас мекунем акаҷон озӣ. Акаи ҳофиз акиҷои ка акаи азиз акиҷои бам пулаи ака пантома парсана тенсеса. Озӣ акаи муҷоҳиҷон бо мекунем акаҷон. Акаҷон валиҷон ма нав пар тохтуна махдон ами ҳоҷира иҷдад перестан ами ҳофиза иҷдад перестан биё рости ман наметунам пиша парта парта тақсимиш мекунем. Рақами 6 мерем. ош шава каси мезанад. Бачаҳо пулаи ҳисоб китоб мекунем. Акаи маъруф 300 дорад 200 мемонад акаҷон. Вали нест акаи муҷоҳид 1300 дори пасш мекунад акаҷон. Акаи муҷоҳид пасия. Тамом оли акаи вай ҳариш мекунем. Тамом акаи муҷоҳид хатиш мезанем. Акаи Суҳроб Исматов 400 доша рақаму зад мемонад ака 900 мемонад акаҷон. 5 зад. Акаи Саидмурод 400 рехта акаҷон. 800 дошта акаҷон мемонад 600 акаҷон. Акаи Мужик 76 рехта акаҷон. 2000 дошта акаҷон мемонад 1800. Бачаҳо рақами холӣ дорем. Муҷоҳид чӣ қадар акаи муҷоҳиҷон нафаҳмидам. Кароч бачаҳо рақамомо холиай, рақами 2 мон акаҷоно холиай. Рақами 2 рақами 2 мон холиай акаҷоно дия кӣ мегирад акаҷоно? 2 мон холиай ака дия да кӣ бигирем акаҷоно? Акаи ҳаким да ҳамин ҷаи? Акаи Қурбон тамом акаи Қурбон. Бигирем акаи Қурбон. Акаи Валиҷон мепартонд акаҷон ба ягон ҷои зиқиш нест акаҷон. Чуа зиқ мешавад акаҷон? Не акаи Маъруфҷон ма да акаи Қурбон гирифтам. Акаи Қурбон Али 2 айхтай. Акаи Қурбонҷон да даст ма чанд сум дошти хид акаҷон?
بچه‌ها زمین وای میکنه پراوی نکجون دامن زمین کاغذ نویسگیم در اینجا هستم مینویسیم تا کجون مینویسیم میکنیم کجون میمونه 1800 کجون من نویسگی موندگی در اینجا برام پرسیدم خطا نشه بچه‌ها میکشیم میرویم دوونده او شوا 6 رقم 6 10 کسی میزنه او شوا کجونو به یگون رقمی 7 20 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 بخشش رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 تمام بچه‌ها بور رقم 4 اکا با 22 زده اکا او شوا میگیم تمام اکا جو من بولگم ببینم اگه چیزا میدویم رقم 4 زده رقم 5 میره او شوا فقط او شوا میگیم دیگه کارتا ما نمیکنیم میدونیم شاکا جونو که اگه گپ چپ نشوا تمام اکا قربان علی پافتور اکا جان تقسیمش میکنیم اکا جونو میرویم 4 زده بود رقم 5 میرویم او شوا رفتیم کدامی بچه ها میخوادن کدامی روی میکنه التماس مده بنویسه تمام اکای معروف 100 دمون اکا جون اکای قربان 1700 دمون اکا جون اکای سهراب اسمتو اکای سهراب 5 اختای 900 اکا جون 800 در رقم صدقه اکای سعید مراد 400 اختای رقم زد 1000 میمونه اکا جون 1000 میمونه اکای موژیک 76 اختای اکا جون 1800 بود میمونه اکا جون 1600 تمام بازی را میکشیم بچه‌ها همه کسا رفتیم او شما میگیم فقط رقم 5 21 رقم 6 رقم 6 20 اکای قربان علیو پارتنر تمام اکا جون نمیدونم اکا عزیز گفتم اومده سم اکا جون پارتنر اکا جون در واتساپ نویس که ما ولی علیو چو اکا جون تمام رقم 7 اوه رقم 7 سه تماهیگی اومده اینا دیده سه نه دیده پولیسی وضعیتش تربار باکن کاکیرا چی میزده بوشا 20 رقم 1 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 12 رقم 3 12 بچه‌ها رقم 4 رقم 4 بشوا 12 بچه‌ها بول رقم 7 اکرا اون میگیم با 3 تا واله زده رقم 1 میریم او شوا اکرا میگیم تمام اکرا قربان پافتوری تمام
تمام بچه‌ها بر بکشیمش بره که وقتا بگم به یگم نپچاپ باور کنه کجورو داشته آنها کرده این خونه یا همون گرمی هست که باور که ای جان تونگردم خوش آمده کدو میده بوزیار خوش آمده خوشبختش علکم یک میرویم شیر پلانگو کدومی اوچرا در ایستادنه بسا بچه ها مینوس پینوسش میکنیم معروف 0-0 شده کجون داشت در بازی باشی روی کجون اگر بازی کردن باش دال نشی ای بلی اکای موژیک من نخوندم ای دفکارش میکنم کجون اکای قربان جون دو ای خطای 1600 میمونه کجون 1600 میمونه کجون اکای سهراب بسمت تو رقم 5 ای خطای 800 دلار کجون 700 میمونه در کم صدقه اکای سعید مرود 400 ای خطای 1000 دلار کجون میمونه کجون 800 کجون اکای موژیک 76 ای خطای کجون رقم 7600 داشتی میشه 2200 میشه که رقم تامین دلار میمونه کجون 2000 در کجون 2000 تمام بچه کو میکنه برای بیست بخشیش دا شما رفتیم بچه بکشیم دو شوا رقم 1 12 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 اوه رقم 7 سه تکرار بچه ها بردی رقم 7 قریبه گردم که 10 ندیده او شوا کرم بگیم یک میدوار اکای موژیک دست آمدگه او شوا کجون میرویم اکجانو دالشش میرویم بازی هم ما نمیکنیم اکجانو تمام اکایا داشتی گولی یک پاس بچه ها یک خولی های او چی را دا اکای حکیم نیست یک دکی بگیریم تمام اکای سهراب بسمت تو اکای سهراب جان اکای موژیک نیست اکای موژیک در رقم دارید اکای سهراب بتوش اکای جان اکای موژیک در اکای سهراب بتو رقم ها اکای سهراب رقم یک اختار تمام اکای موژیک گوه نیست شیرینه میرم اکیم تقسیم میکنیم تمام بچه های سوکتو اکای معروف پاس کردای اکای سهراب یک هم درو وردای یک 5 اکای سهراب جان میمونه تا 700 داشتیم میمونه تا کجان 500 روبل در صدقه اکای قربان اکای میدره درو ورگه میمونه 1100 کجان
ана акай Саидмурод, акай Саидмурод чор барага акаҷо мемона 600 акаҷо 800 дошти. Акай Мужик рақам задак 10000 дошти 12600 мемона 12400 акаҷон. 12400 дор рақам тамом дурои 12400 меша акаҷоно тамом. Акай Мужик мерави. Бозия на истода хи давондан мегирем бачаҳо михи рафтан мегирам бози кайф айда. Акай Мужик гуфти ки як ада акай равай бите ку. На дига чи бида шер палан нара бинам. Бинеме. Гап нест ака рафтем. Рақами 1 21. Рақами 2 рақами 2 20. Думаю хушук шумо рақами 2 20. Рақами 3 рақами 3 10. Рақами 4 рақами 4 10. Рақами 5 рақами 5 21. Рақами 6 22. Омад вара ҷазирка. Рақами 7 рақами 7 рақами 7 22. Бачаҳо бозимон вара шидай 7-6 вара кардагиай. Бачаҳои варадуро бачаҳои варадуро бачаҳои варадуро марҳамат. Яка ҳар ду карташ айхиша вара 300 акаҷоно. Пас кунду акаман будам. Акай Қурбон да ихтиёхи тамом. Акай Қурбон ду да вара. Озами хи бачаҳои дамак меисте ки исоқто хато накунем менависем. Вара шед 7-6. Акай Қурбон рақами 2 шадро вардай. Ак Раҳим 8 биги. Раҳимов 8 нест акаҷон нест. Удофам гуфти қариб 8 бигиру. Суҳроб Исматов 5 вара. Акай Суҳроб коз ман соҳибоша пурсам акай ҳамин худаш соҳибиш хай кия пурсам бо. Тамом Суҳроб 1-5 вара акаҷон. Мебинед чакарам 1-5 вара. Бачаҳо 3-4 мондагиай Муҷоҳид. Акай Муҷоҳид дия гирифтагиан. Акай Муҷоҳидҷон пати акаҷон карта дуда будам акаҷон. Ҳоз гирифтаган акаҷон. Маъруф Юлдушов. Ва акай Маъруф рақами 4 гирифтум. Рақами 4 гирифтум. Саидмурод 3. Акай Саидмурод 3 мегирем. Тамом. Бачаҳо менависем ози. Акай Маъруф. Акай Маъруф Юлдушов гирифтум 4 акаҷон. Акай Саидмурод 3 гирифтагим така. Мешава ака. Акай иҷа биёд иҷа я батальёне да я удам парфарзандам. Тамом аган акай азиз. 4 акай 4 ихта акаҷон тамом агани. Без проблем. Акай Маъруфҷон иҷдат мекунад акаҷони рақамош як соҳиби рақам дуровардаи 4 ихта акай Маъруф. Саидмурод ҷон акай 4 ихта дуроиш тамом. Акаҷоне фақат мепурсад ки илтимос серса ҷавоб ден. Тамом бачаҳо акай Маъруфҷон зан назар акаҷон да карта ба фикри пул гузаронагӣ омадаги акаҷон. Оз мегум та чанд сом омадаги акаҷон. 500 омадаги акаҷон. Ана тамом ака мекашем. Ош шава кас мезанад. Ош шаки пачана шава. Уза шовара ака азиз буҷум биёра овай пой бурдем уқташаги дада ҷа хали шефи ту
ما میگیم شیخ داریم. اکا چرا گرفتی؟ اکا معروف جان رقم 4 گرفت. اکا جان رقم 4 گرفت. رقم 4 صاحب داشت، صاحبش گرفت اگه ایشا. تمام اکا 6 سالش میکشیم. اکا 1300 اکا مجاهد در پارتن در کراش. کسی بزنه آش شو اکا جونو. هزار روبل اکا ولی در پارتن در کراش اکا عزیز. 1300 اکا مجاهد در. بچه رقمی 7 زده بود با رقمی 7 زده بود رقمی 6 میرم اکا جونو. خونده سم کاکا جون گفته سم 1300 اکای مجاهد در پارتن در کار 1000 اکای ولی میگم پارت اکا جون اکای سعید تیجده 1800 رو پارتن در کرای. بچه ها میکشیم رقم 7 6 و رکدگی بودم یک میریم. نه که یک میرم کاکا جون. اکای سورو جون با چی گم شد؟ با چه بسته اکای سورو؟ تمام بیو. 7 میدیم اگنی. رقمش نکن که اگه بزن چیز برات. راست تمام. یک رفته بودن یک رقم 6 کرده بود. توغری اکا جون بخشیش. همین شیخ شمورا فقط با گپ میگیرم. تمام 7 6 هم لیش میکشیم بچه ها. 7 6 لیش. تمام اکایش مجال توغری که بسید توی زن. من خیال کردم یکم 7 ورکه اگر که من یک کشته بودم. تمام اکا جون. سعید مراد 4 گلی. تمام اکا 4 گلی میکنیم اکا جون. تمام میریم ای رقمی 7 6 لیچه. تمام اینا بچه ها کار اکی سوکتو تو میکنیم آدمایی که ورد رو آمدگی هم اکای قربون دیا دا ورد رو ورده 1500 دوش اکا جون میمونه 1200 اکا جون. اکای سهرو 1.5 درو ورده اکای سهرو جو 500 اکا جون رکت که داکا صدقه 1.5 گیرتگی 500 دوری 100 رکت کاکا دا اوچراد اکا جون ادام نیست اکا جون و جوی خودش اکای سایتیجی میتیم جویا اکای سهرو جون 100 رکت میکدی اکای سعید مرود 4 3 گرفته 600 داشت او شد اکای ما او شد 7 6 خودش بود یکم دولت به سرت 130 ساله چند سال اکای سهرو جون پارت اف تیم کوبینوش اکا جون بنا میکنم اگه اکای سهرو جون
тамом акаҷон. Тамом акаҷон. 700 омадагӣ ака. Акаи Суҳроб. Короче мемона акаҷон 600 да ака садқа. 600. Короче акаи мужик. Я акаи мужик 7-6 худш давозӣ буд. Тамом бачаҳо мезанем мерем. Акаи Суҳроб 5 даровада, акаи Қурбон 10 даровада, акаи Саидмурод 3-4 худш дурад. Тамом бачаҳо мекушоем шаб. Рафтем. Наба акаи Раҳимуҷон ака. Саид Тиҷӣ акаи азиҷон даста акаи Саид Тиҷӣ 1800 рубл парафтан дар кора. Да акаи да ҷавоб додестам ка акаи Раҳимҷон мекушом шав акаҷоно. Рақами 1. Касе мезана ош шаваш акаҷон. بیست دو رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 21 رقم 7 میمونه 11 بچه‌ها بول رقمی 3 اکا و 22 داده اکا اوش رو میگیم وارد چی شد؟ وارد رقم 3 زد اکا جان 3 و 4 اخیر بود وارد اکا سعیدمرود زد تمام خوش آمده بچه ها 3 زدن اکا 4 میریم اکا جانو خوش آمده شرپنگو بچه ها میریم نه ایستاده دودار همش پرت افتون اکا بکس کدام کو بوزیده همش پرت اکای ردمی دم پرت افتن در کار اکای عزیز кидабо акай редми будка камуда короче бачаҳо бурга буреш мекунем рақами 4 мем ака ҷоноб ош шавакат мезанад ҳисоб-китоб мекунем ака ҷоноб анаки ҳисоб-китоб мекунем акаи Қурбон рақами 2 шадр овардай ош мегем акаи Қурбон рақами 2 шадр оварда 1200 дошт 1100 мемона акара акаи Суҳроб Исматов акаи Суҳроб Исматов як 5 ахта 600 дошт 400 мемона акаҷон акаи Саидмурод
4 3 اخته اکجون. بخشیم تا اکجونو. بخشش هم تا بچه. یا همین تا اکجون ما چه نظر کسان دستم. اکای قربانجان خدود 1100 مونده اکجون. از رقم میگم اکجون. تمام بچه ها بخشی زیاد رفتیم اکجون های سوکتات رو میکنم. اکای قربانجان اکای از 600 ردمی در پارتوتم. تمام اکجون اکای بوزیده سپاس کردی. تمام خوب کرد اکای از پارتوفتی. کارچی اکای قربانجان 1100 داره اکجون رقم میگیرم. اکجون میمونه 1000 روبل اکا. هزار روبل میمونه اکجون. اکای سهراب یک 5 تا درو وردی 600 داشتی 400 میمونه اکجون. اکای سعید مراد 400 درو وردی بودی رقم 3 زد آشی داگی بودی 1800 1600 اکجون میمونه در کم صدقه. پولیم با پیش زیاد میگیریم تا مثلا اکای موژیک 7 6 درو وردی 1400 دوری 1200 میمونه اکجون. 1200 میمونه. خیلی میرین دالشی میکشم رقمی چو همین هیچ کاشکم اوچا جونا شو تینکا بازم رو مده خیالش میگیری. رقمی چو خیال میکنی رقم زباد نیست. رقمی 4 20 دوش شما. رقمی 5 20 رقمی 6 نه اکجون 2400 اکجون کارتود نزد که اکجون اکای موژی 2400 داشتی 7 6 دوباره کرده بود نزدک 2200 دو کارت دیگه درو اکجون. همش نویسنگی خط اکجون. کارچی رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 اکا از این کجا رسیدی؟ رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 21 بچه ها بازی رقمی 6 اکا با 22 زده اکا را اوش جان شوا میگیم. بله اکا هازی سر دادن پول ویرونه دا مترون بچه تو دا مترون گوش بیرون خونیست احنا میود. رقمی 6 اکا این زده اوشی چای رقمی 7 میرویم. تمام اکای سایتیجی جوش جان خطای اکای سایتیجی روز میگو باخته رقم زد برای کسی شمیر فهمیکو سر بانکای تمام میشه و شما یه شفی مورم کو ای مترو نمی برمده باشه خیلی بیام میتاک بیشتر بگاه که دو داجان اینجا تاروز خیلی اکای رحمجا باخته روز میگو پاس مترو رو دبالوش سامخن دگرن چیزه دگرن این کی بیویمونش بگورم. اکای مهارو جان خولی نیست باز میبینیم با اکا جان اوجا اکای سایتیجی جو زاین کرده اکا جان
رقم 7 میره بچه‌ها 6 زد. تمام بچه‌های سوکتو میکنیم. سعید تیجی جوشید. تمام اکایسون خیلی همین جوشید خیلی جوی تر اکاجون. برگم پرابلم من نام تامین هستم اکای سعید تیجی. بعد خیلی اکای تامین هستیم. تمام بچه‌های سوکتو میکنیم. آخر سال گاندا یه بچه همه در پل پارتوفتان هیچ نمون امروز کو کچش کنستول دا. اکاد قرضور میبره امروز تو زیخ نشه بچه. برو کجا برو مکا. کارچی بچه‌های سوکتو میکنیم. اکای قربان. اکای قربان. همین تمام داریم نهصد میمونه اکاجون. اکای صحبت و اکاجون. آشیده مک 5 تمام داریم اکاجون. آشیده. اکای سعی مرود. اکای سعی مرود 1400 میمونه اکاجون. اکای موژیک 2000 میمونه اکاجون. 76 تمام داریم. 76 هست 43 هست 2 هست 15 هست. بکشوی بچه ها رفتی. اکا عزیز از قرضان میبره بچه ها. بکشوی رقمی 7. رقمی 7 11. رقمی 1. رقمی 1 11. رقمی 2. رقمی 2 12. رقمی 3. رقمی 3 20. رقمی 4. رقمی 4 20. رقمی 5 20. رقمی 6 20. بچه‌های بازی یا حادثه چی شد اکاز نامعلوم است اکتوش کدام نکنه کی کاروچی رقمی 7 11 11 12 20 20 20 20. بچه‌ها 4 کارت تمام واره کرده اکاجون اکا سورو با بین حساب کتاب شد اکاجونو کارتامون واره شده 10 20 اوپا 11 یا میگیریم 20 20 20. اکا 4 کارتامو واره کرده همش واره بود همش واره شده خاکاجون چخالیش کنیم خواهد بیایم واره از 300 بکنیم بدوره موخی بزنیم 1 2 3 خوله واره دا میدوریم بچه 300 بچه ها 1 2 3 واره دا خوله میدوریم قربان اکا 2 تمام والی بی اکایی قربان دیا درو وردای دوباره والی حلش میکنیم بچه ها کنم تنگم خمیسه ما بنویسیم چون شما واره نویسه کسی واره میداره بنویسه او چای روش کوی رو باید نمی نویسه و خیلی من میکنم واره 6 6 3 4 5 اکایی واره واره کی درو مجاهید 2 7 آز اکا جان کور صاحبشون پرسم اکا جان اکای قربان الف اکای قربان الف دوش همه درو وردای اکای قربان 2 واره اکای مجاهید سورا اسمت ایهو رحیم این دودار بیو سور خود باشه حالش میکنه این دودار بسیار خود باشه حالش میکنه اکای مجاهید 7 همه اکای مجاهید رقم 7 نمیگید اکای مجاهید بتون شا اکای مجاهید بگی شا
акай муҷоҳид рақами 7 айхи дод. Рақами 1 холия бачаҳо давара ки медурора. Акай муҷоҳид пулта парту таракаҷон реска ракета мекунем акаҷон. Бачаҳо рақами 1 холия яка ки медурора яка. Бириан. Ман Суҳроб чанд қати мондагӣ. Қурбон Али як ду вара. Тамом акай Қурбонҷон як ду гуфта будӣ тамом. Да акаҷон тамом акай Қурбон гирифтагӣ буда шабахш акаҷон. Акай азиз бе ки бахто сар пар вайно. Эз ona ями телефон обарам. Акаҷон ями так. Бача кай миёй? чира хатои ҳисоб кардам акаҷон? охи чӣ хали ягон шод под акаи Суҳроб ба кай Суҳроб о гуфтам ба. Акаи Суҳроб о шуд. Ягон сум акаи Суҳроб исбат ягон сум надор 400 бо охира оғош кардам. дута дуровардесам акаи Суҳроб исбат ту як панҷа тамом акаҷон. Вара надорад. Tu 300 гуфта буди кака? ҳози 200 охӣ. ай комментария хона гӯштар шидам. Акай Суҳроба 200-ш. Тамом айли. Акай Суҳроб бахшиш. Ама чанд бикиш охами. Такиҷон оди. Акай Суҳробҷон бахшиш 200 мондагӣ буда. На акай Суҳробҷон 200 мондагӣ акаҷон. Яй рақам як акай Қурбон гирифтагӣ ай. Бекашимша. Ва короче 200 акаҷон вара 200 буда шеф зан гуфт дига 300 натаки тамом акаҷоно. Ой ма бинависм охам ки ман як ду вара 7-6 муҷо акай муҷоҳид. Тамом акаҷоно меравем. Тамом. Акай Суҳробҷон 200 мондагӣ акаҷон. бале бачаҳо. Мезанем мерем. Ба худо якум рӯз ехе нагрӯз кам шуда якай азизина параф. Охир акаҷон 200 мондагӣ чӣ халис мондагӣ ай? гӯш кардесам акаҷон ман хондестам кард баротон акаҷон. неми комментариётон охи 200 мондагӣ ай. ака напурс ба худо нами якум рӯз додам охи парте бидани бирая. хеле фикр кар акаҷон. ёда акаҷоно мекашем ша ака до сахтқа. Тамом меравем. ина сара вайрон кар якума бояд била ай чанд кашидам рақами чанда бояд ма ака вай мекардам нами ака азиз сара вайрон кард до. ай рақами чанд бояд тақсим мекардам? чанд 6 3 4 5 ай май из кашида будам.
وجود اکای چو یکم دمای ملت تمام رقم 4 بریم رقم 4 برگا بریم میکنیم میره یا چو تمام اکای سهراب جان 300 مونده اکا جان اکای سایمو با 7 میگه ایش هیچ نفهمیده همه رقمی 3 ما ایسی که رقمی 3 اکم 3 که اکا جانو های 4 میرویم دوغله های رقمی 4 میکشیم اکای عزیز بیا بخدا بدنون حالا بدون خوز یکم میلیون خرزان بشه خیلی برو میره تمام اکای بچه ها ما پلوتون حساب میکنم 6 3 4 5 ورک اکای قربان یک دیگه ورد رو وردای اکای قربان یک دیگه ورد رو وردای 100 اکا جان داشتی 400 همین روز میکنم اکا جان میمونه 500 رو بره اینجا 500 رو بره اکا جان اکای مجاهد 7 ورد رو ورده اکای مجاهد جان رکت رکت اکا جان اکای مجاهد اکای مجاهد جان 7 اختر رکت رکت نکدی با نامی کی کنیم من بینیم اکا جان تمام اکای معروف جان چرا هستم تمام اکا جان 200 آمدگه اکای مجاهد جان 7 اختر اکا جان پوش میکنیم اکا جان این رقمی چو بیا تو یاد آش شوا کسی بدونه رقمی 4 21 رقم 5 رقم 20 رقم 6 رقم 6 اوهو یو یوکا زد یوکا رقم 6 31 آشا میگه مکرا رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 خالصون 12 رقم 3 آشا میگه مکرا اکا عزیز نخندوخی بجون بیا سلام درگی رقم 3 کلاشی هیچ شوخی 11 بچه ها برد کمی شش اکا را میگه آش شا و 6 7 7 میده بچه ها اکای موژیک آش شا میگه ویگیش 1000 بود اکا جان ویگیش 1000 بود اکا جان آش شا آش اکای سهراب جان باور که یه روز اکا و جمعه باید یکم گه اکا جان بوده گیر اکا پس کرده تمام اکای سعی جان کدومی اکای سهراب جان باید تو بفهمی کو من یکم روز بوده اکای سهراب جان باید تو بفهمی میده باید که از کار میکنه تا یاد میگیره باور که همین خیلی شوخی میرم اکا رقم 7 بچه ها ایسا کتابش میکنیم رقم 6 دبده تا اکای سهراب چخالی کنم اکای سهراب جان ایتا بیا بازی که اکای سهراب اکای ایتالیوش اکا جان احمیت اوخی اکای سهراب اکای مجاهد 7 درو وارد آشیده اکای قربان جان یک دو درو وارد اکا جان اکای عزیز اکای سهراب جان چه خرید کنم تقسیمت کنم اکا جان
акай Қурбонҷон рақами дия медурорум дакаҷон мемуна акаҷон 400 рубл дакаҷон. Акай Суҳроб Исматов акаҷон чӣ халид кунам акай Суҳробҷон? Валай рақами 6 зад акаҷон. Рақами 6 акай мужик зад оши шава мегемиша мемуна 3000 мемуна рақами 76 мемуна 2800 акай мужик мемуна. Акай Суҳроб ҳаминҷа даи? Акай Суҳроб шербача ҳаминҷа даи? Акаҷон вигриш 1000 рубл буд акаҷон. Вигриш акаҷон 1000 рубл буд акай мужикҷон вигриш 1000 рубл буд. 2000 дошти 3000 мешад рақам тамед дурун 2800 он акаҷон. О шавагам стугли акаҷоно. Мандаги рақам шахай. Тамом акай Саид Тиҷи. Акай Саид Тиҷи рақами Саид Тиҷи. Акай Саид Тиҷи рақами акай Суҳроб мегирем дахил метам акаҷон 15 мегира акаҷон. Оз акаҷон акай Саид Тиҷи ба маъруфҷон акай хитима даҷа номутон нависагим да акаҷон садқа. Охир акаҷоно бигирам мақсад ҳози бипартом. Тамом акаҷон 15 ахта акай Саид Тиҷи 15 ахта акаҷон ракеташ кад акаҷон. Акаҷоно акай рақамотро тақсим мекунам акаҷон акай Саид Тиҷи 15 ахта акаҷон ракета кун акай Қурбонҷон 2 ахта 400 акаҷон мондагия период асти. Гармина пухтум акай Суҳроб Исматов да акай садқа. Я акай чӣ кина дига ҷавоб надода хай. Акаҷон омадак ошида акаҷон акай Саид Мурод 4200 он акаҷон. Акай мужик 2800 рубл мемуна акаҷон. Меравем акаҷон айдими кафонудан ай 7 ош шава кас мезана 10 рақами 7 10 акаҷон рақами 1 рақами 20 набуре махно ҳофизи кӯҳнама рақами 2 11 рақами 3 рақами 21 рақами 4 рақами 4 22 рақами нахантез ё рақами 5 рақами 5 10 рақами 6 акай Раҳим биёма рақами 6 12 хуй ёда бачаҳо бурд рақам 4 акай табрик мекунем ба 22 зада бош шава рақами 5 меравем. Шефаланго салом алейк. Дима как ты? Дима как ты? Как ты? Мучается говорю. Умаде шефаланго маде сарш мекунем тамом рафтем. Аками хуб сар кунем чани хил сар мекунем. Акай Суҳроб чанд сум дорад? Акай Суҳроб нест шуд. Чанд сум дорад? Мегӯ 200 дорад мега 300 дорад. Ҳам 300 май. 300 май дохи. Нест кама бугун акай то 300 дорад. Тамом акай Саид Тиҷи пахтори хидор чук тағам набоша. چه بچه ها؟ Бра дам сиди. Як он дига бра ба. Не мо дам ма як дига бра. Ҳа? Ҳамин то бра. Исо сох шукна. Бачаҳо рақам пай мерем оша. Ҳофиз омадага акаҷон ҳофизи дилсуз омадага дар рақам садқа. Ягон ним соати боз мекунам мақсад медорам акаҷон ва асалом кам тарак орум мекунам. Ва ягон гана меравай рақам ме акай ҳисоб. Акай Саид Тиҷи рой кади партофтум сад. Омада акай Саид ҷон. Ошиди акаҷон. Акай Қурбон 400 монда буд акаҷон мемуна акаҷон 300 рубл акаҷон.
300 روبل акай қурбон дия гирифтӣ. акай сурумес акай Саидмурод 1200 мондагӣ акай 1000 рубл мемона акаҷон 400 хитай 1000 рубл мемона акай мужик як на ҳамин чиза рақами 400 будун акай Саидмуродҷон бахшиш 1400 мемона акаҷон 1400 мемона акаҷон акай мужик мемона акай мужикҷон рақам ҳамаги мемона 2600 мо ҳамирӯз қарздор шудем чӣ бора вақтдор чӣ хашир соза ку ҳамин хашиса бара пана хеса сад фоиза бачаҳо хиш қилақсас ин мекушам рақами пан ҳама даволе ду голия акама як куфе хирам букаш бехистам рақами 20 рақами 5 бачаҳо рақами 5 21 рақами 6 рақами 6 20 рақами 7 шерпаранго 30 нард биниме 7 бошка 30 рақами 1 рақами 1 11 ба худо ҷонам да рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 22 акара ошамаге рақами 4 рақами 4 12 бачаҳо бурбурди рақами 7 акаҷона мегӯем ки ба 30 зада о шава рақами 1 меравем ҳамин хомаи сохтор накунам сохтор мо бутинта ҳамин сохтор кунам я фарқ нада була исмо не ма хил менайс хе я ним хила мало хе Como é? que amor E Pablo, só me Gauza não, ficou doce. Lá vai a Cajão. Ramera, cheiro na danci. Na cama rosa daí. É mais uma cama, roda. Mera, cheiro falango, já. Às vezes é boa da X. Já de uma sauce me cheiro na. Mera danci. Mas, é telefone é grupo, você vê? Ah, não, deixa eu. Gauza na cama. Lá vai cá. Lá vai cá. Gavnes serge gavnes. Nereye şey falango rakayemiz. Nereye şey ona dans şey falango. Akajano badi 20 minut pas medro bakıyorum bakıyorum. Ya dava nafas şaros na. Nereye? Sarış mekinim akajon nereye? Rakam 20 tane gemadım. Ne yaptım işte? Şey falango da şey. Ay rakam ya. Akay sayed mega şorsa bırak. Kabul akacım oldu benim şey falan. Benim ay rakam ya kadın ezan şey falan o şava akşam alışıyorum. Akay sürocun amca değil. Akay süroc şey falango amca değil. After şuna memonem. Ne böyle şey falan benim ay rakam ya. Kadın falan yazıyor ki minus da hazırım. Mere şey falan da şey rakam ha gibi. Mere şey ipeş iya binane baktalo iya binane. Şey falan ya. Kadın mı? Ama şey farklı gibi mere dansı. Ya safeda eskine şeyler mere dansı. Narad biname. Akay müşara partofti. Ama şey farklı gibi. Müşara partofti. Ama şey mere dansı. Ne? Ki akay sayteci. Sayteci. Akay sayteci şey falan. O bu. Rakam ya ki 50 ka 400 500 ka 200 میمونه میریم داش شی falan گفت که akay قربانجون شی falan Rakami 2. رقم 2 کجوم اختای 300 300 dolar. کجوم 200 میمونه میریم داش شیرونا Akay رفتیم akay Subro isma tu. akay سوروجون نیست چانس ما 200. بود میرسیم داجم میمونه داش akay Saidmurod Saidmurod. akay Saidmurod شی falan چورو Şey. سه کجوم اختای چانسم دور اکا 1400. 1400 داشته اکا 1200 میمونه میریم داش شیرونا akay mujicim Mujik. akay mujik شی falan رقمی 7 Şaş. 6 کجوم اختای شی falan Şaş 800 na. آخه یکه چانسم داشت 1600.
2600 اکا 3000 او میمونه. میریم شیپالانگو میخونم. رقم 15 اکای سعید تجی، رقم 2 اکای قربون، اکای سایمرو رقم 43 1200 مونده، اکای موژیک رقم 76 میریم شیپالانگو من اکای سروف چند سومش موندگی؟ اکای سروف جان 200 رومش موندگی. میریم داشت ایجاد کی بود؟ اکای ردمی پول شپارتم، اکای سعید پول شپارتم، اکای میشه انا اکای میشه نمیدونم پول شپارتم پارتفتم باشین پارتفتم. میریم داشتی ایما بعدی ایکون پاس قبول اکاجه ما میریم داشتی رفتیم رقم 1 رقم 20 قبول اکاجه ما رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 31 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 شیپالانگو رقم 7 20 شیرنا بولبول رقم 4 اکر میگیم 4 با 31 زده میره به رقم 5 اما مقصود شیپالانگو بولبولی رفتیم داشتی اکای ساجو پافتورای اکای موزیک جون پاسی اکای موزیک شیپالانگ پاسی شیرنا پونس پاسا کجا تمام شیپالانگو میریم داشتی او شام میگیم بالی رقم 4 اکای میریم اکای موزیک جون پونس پاس بوشی انا میریم رقم 7 6 خولش در شیپالانگو 2 6 میگیره میریم داشت شیرنا رقم 5 شیرنا 7 6 کی میگیره اکای موزیک پاس افتاد اکای موزیک جون دواسه بنایسه که قبول اکای موضوع 6 خود رقم 7 کی میگیره شیپالانگو قبول اکای موضوع راکت کی شه میریم داشت رقم 5 کلمه میزن اوشک جون شو همه خون دفعه ما بربوری رفتیم میمونه شیپالانگو یک تا دو تا تقسیمش کردیم میریم داشت رقم 5 کلمه میزن اوشا نردینم قبول اکای موزیک جون رحمت تمام که دو تا خطی خلا بوز کردی هر پول جن دلار چه اکای معروف 500 دلار ها اکای معروف 500 دلار اکای معروف او بین اکای دا پافتا باشه نه بین ما تام چکا ما بولو ما یا نه اگه نه پافتا که بو بین تمام میگم با این بیا اکای معروف با من کی پافتا بود اکای معروف نه پارت شیپالانگو نه پافتا یه چیز بوجان تو باید نمیشه روز میگه پولون که با من کیم کی خوفه تمام بریم اکای سایجون شیپالانگ رقم 15 اخته که او اوشتیم اکای قربون رقم 2 اکای ما اخته اکای ما صد میمونه اکای سایداما شیپالانگ 4 و 3 اکای ما اخته که 1600 مونم اکای موزیک شیپالانگ پاشی اکای معروف شیرنار او اکای ما 20 اکای معروف جون شیرنار قبولای رقم 6 اکای ما 400 میمونه اکای موزیک شیپالانگ بیا اکای رقم 7 اکای دو کمپاکتور میکنیم وزیر 2900 دلار شیپالانگ تمام اکای جون من میریم داشت رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 شیپالانگو 22 شیرنا رقم 4 خاطی رقم 6 22 تای وارا کدا شیپالانگو رقم 7 میره مرامت نیست سرور وارا بگیرشون 1800 روبل کانی شیپالانگو مینویسن که کی مدرویا مینویسن شیپالانگو کی مدرویا وارا پس قبول اکای سجون بعد وارا کجا ما پافتوری شیپالانگ بعد وارا شیرنا پافتوری یک وارا گفتن نارد بینم او میریم داشی وارا کدا شیپالانگو رقم 4 و رقم 6 میریم داشی اکای دیشوجون رقم 1 گرفته شیپالانگ اونجا سویبش گرفته رقم 7 میریم شیپالانگو مرحمت نمیریم اکای سجون رقم 1 گرفته میریم کی میگیره رقم سویبو رقمو اکای سعید احمد رقم 3 تا میدرو رکجما یک پاس اکای موزیک شیپالانگ رقم 7 تا میدرو رکایوکی پاس
акай дилшод рақами 2 гирифта. Акай дилшоҷон шеҳпалан рақами 2 акаҷома ихта шена. Акай дилшод шена пул надорад акай дилшод. Рақами 3 рақами 2 ихта. 5 6 сера ки мегира шеҳпаланго? Нарад бину. Акай қурбон шеҳпалан. Ана акай маъруҷон шена акай қурбон рақами 2 шагирифта. Акай дилшоҷон. Акай қурбонҷон рақами 2 шагирифта. Акай қурбонҷон ракета накаҷома. 100 дошта акаҷома ракета ген. Акай дилшоҷон рақами 3 5 7 акай бибир кашед на. Рақами 3 5 7. Акай маъруф худаш варадай. 100 дор акай қурбонҷон 100 дор шеҳпалан 100 дори. Акай дилшод амҷади акай дилшод шеҳпалан рақами 3 5 7 мухола шеҳпалагон нарад бинам акай ранҷон зинда бош акай. Акай дилшоҷон рақами 3 ра мегири ё 5 акай у акай соҳиб шумо дар шеҳпалан. Акай дилшоҷон кани аз 5 акай рақами 3 ё 5 акай ё ки 7. У акай соҳиби рақам таки ман медурам. Кани акай дилшоҷон аз 5 шеҳпалан. Бале акай барай. Қабул ай рақами 5 7 мухола шеҳпалагон. О акай сироҷон салом алейкум омадам акай. Рақами 5 7 мон вара дар холия шеҳпалагон марҳамат кинем вара. Соҳибои рақамон медурем. Мерим. Мес мака рақами 5 7 холия ки медура марҳамат. 5 7 холия шенона ай рақами 7 мерим. Акай суроҷон хуш омадед. Акай суроҷон хуш омадед. Мерем дар шеҳпалагон каде мезан ошак ҷон шавад. О лавай каде ма гӯш дорум шеҳпалагон мерим. Мебирем ша. Рақами 5 7 ҳеҷ кана медура. Акай суро медура. Акай Саид Мурод шеҳпалан рақами Акай Саид Мурод шеҳпалан. Вара гуфт акай рақами 4 акай худ жака давара шеҳпалан. Апай принсесса салом алейкум. 300 рақами 5 7 мон холияй. Хуш омади принсесса шеҳпалан хуш омади. Принсесса шеҳпалан мешавди? Мешавад дар ҷои мо мешавад. Шермода хуш омади. Акай дилшоҷон шеҳпалан рақами 3 ра гирифтагӣ рақами 2 акай қурбон. Вара дар шакра нарадину. Сима зайн така рақами 5 7 мухоли акай суроҷон 3 зайнта рақами 5 мухоли шеҳпалан. Рақами 5 7 ки дагиров шеҳона бозимон дери бак шуд мекашем ша. Рақами 5 ки дагиров. Апай принсесса рақами 5 рақами 7 акай суро бигирам апай принсесса навистай. Кай суроҷон рақами 7 бига ки чали. Тамом акай рафтем. Карта шудаги тайёр бошед ва мерем када мезанам 1800 рум оша. Принсесса ҷон ҷонум ракеташ кен. Мерем дарси мо бо ту мефахрем. Рафтем акай суроҷон шеҳпалан рақами 7 акаҷома дуро вардака шенар сади дига акаҷома ракета мекини. Мерем дарши. Акай дилшоҷон пул дома да акаҷони ма. Бале ҷинс латиф. Акай дилшоҷон шеҳпалан пул дома да акаҷони ма лавай. Озви акай қурбонҷо рақами 10 ихта акаҷони ма 200 дома да шеҳпалан ошдем. Акай қурбонҷо 200 дома да ошдем. Мерем акай рақами 1 Саид. Акай Саиҷон 300 дома да акаҷома шеҳпалан. Мерем далчи. Акай Саймуро рақами 4 да акаҷома варада тамом. Иҷа ден ражден нест принсесса нарад бинам. Акай Суробҷон шернар 300 дома да акаҷома 200 дига дор шеҳпалан. Як лаҳза месам ҷинс латиф пул шапарта тамом мерем. Акай мужикҷон пас тамом акай мужик шеҳпалан полис акаҷома тамом. Мерем шеҳпаланго акай мужик хуш омадед мегин. Акай мужик оз бозӣ кунам миём. Ты парола хато зади чи? Мерем апай принсессаҷон ракета мекунам. Апай принсессаҷон ракета мекунам шерна. Мерем далши. Апай принсессаҷон куҷо шудетон? Кай мужик 10900 мемона. О, нарад бинам. Омадай. Принсессаҷон омадай. Мерем кадом мезана шеҳпаланго 1800 рубл оша. Рафтем ай рақами 7. Рақами 7 20. Рақами 5. Рақами 1. Рақами 1 10. Рақами 2. Рақами 2 20. Рақами 3. Рақами 3 11. 4 пабири дидан кай суроҷон рақами 4. Рақами 4 23 омадай. Нарад бинаме рақами 5 ҷинс латиф.
11 اومده. رقم 6 رقم 6 20. شیپالانگو برورد اکای سعید مراد سعید نامش بختون روز سوز نمیدونم. رقم 4 با 23 زده اوشا میگیم اکرم بریم دالشی. اکای موزیک هم جده اکای موزیک شیپالان. رقم 7 من خولیه او بله رقم 7 من خولیه شیپالانگو رقم 7 اکای دیشو رقم 7 میگیری او بستو اکای دیشوده با اکای حاول اکای دیشوده رقم 7 اکای اکای سروجون موز اکای اوچ داد میکنه شیرونات اپای پرنسسا جون اوچ داد بگیرن میری آیرانی 5 شیپالانگو کادو میذارم اوچ جون شوا من اصلا بربوری اوفیز نفس رومرس اینا میدن کارتا پرده است شیپالانگو اپای پرنسسا شیپالان خطا فاجما دناباد گیرن اوفیز خوی داری اپای پرنسسا باز اکای سامروجو این سوکتو میتونه شیپالان ساعت بزرگ بگیری میری مدخل 5 شیپالانگو کادو میزنه او قبول است اکای سروجو شیپالان یکن باز خطی اکای دیشون بور اکای تکن میری مدخل 5 هم اصلا بربوری تلفن تو نراس مون است تجوش تلفن خط خوب کدام جدی نکن بستوزی شکر میرم شیرونم اکای سایجون رقم 1 5 اختای شکرم رم دورم قدم شون میگیریم یک شون قبولای میریم دالشیم رفته شیپالانگو ناباد اکای سروجون شیپالانگ نابادی تای سروجون شیرنا نابادی اکای سعید رقم 1 اکاجون ما اختای اکاجون ما اختای 100 نمیم اکای قربانجون شیپالانگ اکای قربانجون پافتور شیرنا اکای قربانجون پافتور شیپالانگ کنی بگو شیرنا میریم دالشی اکای سعید اکای سعید مرو شیپالانگ 1600 دوشت اکاجون ما اختای اکای 1600 پلوسی 1800 3400 میشه که رقمات پلوس مینوس میکنیم 3200 میمونه بریم دالشی اکای قربانجون جواب نداد اکاجون پافتور یا که پاس شیپالانگ کن اکاجون جواب ته اکای سعید مراد اکای سعید مرو شیپالانگ 3200 میمونه میریم دالشی اکای دیلشوجون شیپالانگ رقم 7 اکاجون ما اخدا اکاجون 200 اومده 100 میمونه میریم دالشی اکای معروف شیپالانگ رقم 6 اکاجون ما اخدا 400 دوشت اکاجون عدد میمونه میریم دالشی اپای پرنسسا اکای میریم دالشی اکای انا چینم دوشت اکا فراموش کردیم ما میزنم میریم اپای پرنسسا رقم 5 اخدا راکتش کن میریم دالشی اکای دیلشوجون همشه گفتم میریم شیپالانگو یک لحظه بسیم همین جنس لاتی پول شپارت میریم شیرونا دالشی هم اکتون دکه ما بردوری اکای سروجون از خورا شیپالانگ یکم موچ دادکه داخل میتون شیرنا اوز اکاجم خوریشا یکم موچ دادکه داخل میتون رقم جنس لاتی جون کجا شدی جنس لاتی قبول 5 اکای سعید شیپالانگ 100 دوشت که مینوس کادون شیرنا آن که میریم کادم میزن اوشک جون شو رفتیم اکای قربانجون میگیرم شیرنا میپارتوش رفتیم رقم 5 ای آنها جنس لطیف چقدر جنس لطیف ده این خودش همین جنس لطیفه 3 تا 10 اومده قبول اکای قربانجون سخن نکل لزو میریم رقم 6 20 قبول اکای قربانجون 100 فویزه رقم 7 22 رقم 1 20 رقم 2 اکای قربان شیپالانگ ای امین اکای 22 اومده زور اومده نیک جنس لطیف جرس نمونه برواله رقم 3 22 رقم 4 ده شیپالانگو بردی رقم 5 اکای اوشا میگیم اکای پرنسسا اوشا میگیم بعد 3 تا 10 زده اکای سروجون امجدی
اومده پرنسسا جون اومده. اکای سروب جون امجد شیفالان اکای سروب. میرین شیفالانگو رقم 6. اکای سروب جون رقم 2 میگیری شیفالان رقم 2. پرنسسا او انا 100 روبل اکای سعید بار میگردونیم. اکای سعید ایتان انا دودایگو 100 روبل بار میگردونیم. میریم رقم 6. شیفالان میگن او شما. رفتیم داشتیم. 6 گلی قبول اکای موجون شیفالان 6 گل باشه که 6 گلی. او بالا کم خیلی میمونیم. میبریم شیفالانگو میریم رقم 6 کادو میزنم او شما رفتیم. من کلا کنم بودوری. جنس لاتی بوم میبیاد چخیله این بود چخیله خالی بوم مرد هم دیگه میشن. بالا اکای سروب جون در اختش میریم. اکای سعید جون شیفالان او اوشدیم. اکای سروب جون شیفالان کتا میکنیم. اکای سروب جون کجورا کتا میکنیم. 200 دور اکای سروب شینا 200 دور اکای رقم 2 اکای جون اخته اکای 100 نمونه میریم داشی. اکای سعید مرو شیفالان اخته اکای جون 400 اکای 3000 او میمونه میرش. اکای دلشو جون رقم 7 اکای جون اخته اوشدیم. اکای مرجون رقم 6 اخته اکای جون 100 میمونه. اکای میگم اپای پرنسسا انا اخده اکای جنس لطیف کی باشی 300 پارت افتای 100 اکای مینوس کنیم اخده انا میمونه 700 میمونه شیفالان توری تمام افیراتون پیش کنین شیفالانگو داشت میرین. اکای سروب جون شیرنان 700 اومده بو 800 دوری تمام همه تونده بربوری شیرنان رفتین. رقمی 6 11 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 رقمی 5 21 انا شیفالانگو جنس لطیف جنس خاک مو بارزید یو هیچ گفته نمیتونیم حقوق برابری کردگان اومده اکای سروب جون رقم 5 با 21 او شما میگیم جنس لطیفه. بریم دالشی رقم 6 بو شیفالانگو او میگیم همه کنده اکوی من شما ده شیفالانگو رحمت کی $2 را دستگیری کردین. ایما را مینوس کن 5 را ایما را مینوس کن 5 رفتن اکای ساجون شیفالانگو پافتور شینا کن اکای از 5 شینا پافتور باشه که های اگر که اپای پرنسسا بودید همش اوکی گفته قبول کرد یا کن اپای پرنسسا مینوس میکنیم میریم داشت رقم 6 قبول اکا شیفالان 6 گلی میشه 6 گلی میریم داشت همه کنده بربوری رفتیم شیفالانگو اکای سعید جون خیلی او زوجه مینوس میگه اکای سروب جون شیبچه 800 داشت اکا جمع عدد زد 700 نمونه شیفالانگ میریم. اکای سعید مرو شیفالانگ اخیره که 2800 نمونه. اکای دیشو جون 200 دوم اکا جون اخیر 100 نمونه. اکای مرجون 100 داشت اکا 200 داشت 100 میمونه. اوه اپای پرنسس جنس لطیف دو طرف میکنیم اخیر میمونه 1100 روبل. میریم داشتی رقمی 6 11 چی 10 اومده. رقمی 7 رقمی 7 10 اومده. رقمی 1 رقمی 1 11 اومده. رقمی 2 رقمی 2 22 اومده. رقمی 3 رقمی 3 12 اومده. رقمی 4 رقمی 4 10 اومده. رقمی 20 رقمی 5 21 چندی رفته سه صدی اپاجه ما صدی رفته سن 100 روبلی میریم. رقمی 2 با 22 زده او شما میگه میریم دالشی اپای شکیلا جون نگاه کن اپاجونی ما 700 داشتی پلوسی 600 1300 میشه. رقم یک هم گفتی که اوکی ایما مینوس کن 1100 موندگی اما که اکای ساجون خود براکت کن یا بور خود شیفالانگی کردی یا بور جنس لطیف شیفالانگی کرد. میریم دالشی رقم سی اکای سروب جون اوش شما شیفالان اما خود داتون ما بوری رفتیم دالشی نه کسی میزنه شیفالانگو اوش شما
قبول شیپالانگو رقم یک کی میگیرم مرحمت کنین. شده 700 اوکی پرنسسا رقمی پرنسسا خبر ندارد. بله پرنسسا خودت وقتی که پارتوی رفتی رقم یک اکای سایت گفته که رقم 5 ایما مینوس کن. ما ایو اکا مینوس کردیم که خودت دو باشد پادریت زد که بار پادریت زدی با حسن جمال اکای سایت تجی میره شیپالانگو دارشی قبول اکای دیشوجون رقم یک اکا جون اخته راکت کن با اکای دیشوجون شیر نه راکت کن 100 دور شیپالان راکت نکرد دو تا رقم میکنی میره شیپالانگو دارش قدم میده اوشک جون شوا رفت من که اکای سوروبجون شیپالان 700 دوشه 1200 میمونه شیرینر. بله بگیرش 600 روبل میریم. اکای انا اوز پرنسسا بنازکی یک تا دیگه کانال میشه 300 روبل اونجا داخل میشیم اینجا در شوگیر میشینه میریم. اکای ممکن که اونجا ممکن که 200 شه یا 300 اوز معلومه میریم. اکای سندرو شیپالان اخیرا کلمه 10600 میمونه. اکای دلشوجون شیپالان رقم 7 یک گرفته شیپالان 100 دیگه کلمه راکت میکنی. اکای مارجون او اوش دیم کلمه اکای پرنسسا هزاری او نمونه شکیرا هوله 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 که دلشوجون راکت هم میکنه شیپالانگو میریم دالشی رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 ای نارد بینم ای سه دهو ایروز برامت کردن نکی رقمی 1 رقمی 1 12 رقمی 2 رقمی 2 11 شیپالانگو بردی اکای دلشون مونا شیرونه رقمی 7 بسیطه 10 زده میریم رقمی 1 او شاکر میگه میریم دارشیم. ای پرنسسا نارد پرنسسا من خود یک کار داشتم پرنسسا من خود یک تا کار داشتم بعد در واتساپ مینویسم با من در جواب ته انا بروی توجیکی مینویسم تا با من در جواب ته شیپالان اوکی اوکی گور کانال نام نارد بینم ای اگه رای گذگی این کانال قبول اکجم از سخان قبول گور شیپالان سخان بول گور ها میگه کانال 5 روبی میرم شیپالانگو داشی پرنسسا جون هادی میمونه شیرینال میبریم میریم رقمی یک کلی میزن اوشوا هم وقت شیپالانگو بربری رفتیم دار شیپالانگو اکای سوروبجون شیرینال 1100 نمونه اکای مروجون شیپالانگ اخیر کلمه 2400 نمونه اکای سامروجون نمیجد اکای دلشوجون شیپالانگ پافتوری اکای دلشو ای پافتوری چی اکای رقم زدگی 400 میمونه اکای مارجون شیرینال 500 نمونه کلمه 400 میمونه اوه جنس لطیف 900 میمونه میرن شیپالانگو دالش کدام میزن اوشک جون شو هم اکنون در کلمه بردباری رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 20 20 چیکار میشه رقم 4 20 آنا که چیکار میشه رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 اومده که مرجون اومده که جون فلان 400 دیگه دور میریم رقم 7 رقم 7 2000 شیپالانگو بربرد اکای مرجون رقم 6 با 22 میریم رقم 7 هم اکنون در کنار بربری رفتیم در شیرونه او شما میگه مثلا شکیر همون ویدیو که دید اگه شکیر هم میگه که باید اوله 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 نردم نمه این روز دوگه لحظه کشید نکی پرنسسا شوگرد گیریستم پرنسسا رایز داشت نو روی کار شوگرد نو روی کار اکا پاگر بدونه که اکا خاچی بوزی کنیم داشت روز کنم میره داشت شیپالانگو آمین سایی میمونه شیپالانگو
Шакира албатта мара кофта омад. Ах, нарад бинем анаки сар шуд. Мора ҳеч ка намекунам. Акай Саид ҳама мекуфта. Шефанаго биёем мо ҳам куфтанӣ кардем. Акай Саид акҷои шефанаги буг ака мерем далши. Акай Суроҷон шефанаҷон ҳамун акаҷои ма. Акай Саид Муроҷон ҳамҷади акаҷои ма 2200 динем. Дакам тест холиш дестаги акай Дилшоҷон шебача. Ахида акаҷои ма 200 дин мемонад. Ду тарақам дури як ҳаб. Акай Марҷон шефалан 400 дошт акаҷои ма 900 дин мемонад. Мерем далши. Принсесса 800 дин мемонад. Рафтем ҳаматон да бурбори рафтем. Рақами 7, рақами 7 20, рақами 1, рақами 1 10, рақами 2, рақами 2 11, рақами 3, рақами 3 20, рақами 4, рақами 4 11. Кай Сайнурод амҷади рақами 5, рақами 5 20, рақами 6, рақами 6 22. Шеона бурбурди бо рақами 6 акара оша мегем мерем рақами 7 бо. Оша мегем акара шефаланго. ҳам рақамда шеона бурбури. Саид як канал 300 рубл дар омадам. 15000 вигриш кардам. Фақат вараш 3x кардам бурмад. Нарад бинуми. Принсесса Франгер асалан гур, молан гур, ҳама гур. Мерем шефаланго. Ош ҳава меге принсесса ирӯз 15000 задагае ки қатимо то сара меҷарда. Вале акай Сайнурҷон шумо рафтода намешин шерна рӯзи шамо тараф шумо меравам. Мерем ай рақами 7. Ямоне шефанаго 3x карда мерем мега. Наре бинуми. Ҳама кунда шефанаго бурбури. Рафтем акои ма далши. Акай Суровҷон шер нар. Акаҷои ма айхан 100 мемона. Акай Саид Муроҷон 1000 о мемона. Акай Дилшоҷон о оштем акаҷои ма. Акай Маруҷон шепалан рақам зад акаҷои ма айхид акай 1400 мемона. Принсесса Ҷинс Латиф 700 мемона. Рафтем рақами 5, рақами 7 20. Ебача хоби ей. Хай. خوش بوده یا رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 10. آن شیپانگو بازمون یک حادثه تیوش ده. رقم 3 و رقم 4 و رقم 5 مون وارا کده شیپانگو ای رقم 4 میره مرحمت کنیم وارا شیرنار وارا 300 روبلی کیمه درستای با رقمو اکای دلشوجون اکای سوروبجون اکای ماوجون کاری شیپانگو بنویسین این وارا کی شد همین استراز هم میگیریم بنویسین بریم دالشی وارا کده شیپانگو وارا کده این روش کده مینویسه کو وارا کده شیرنار رقم 3 4 5 کیمه دراکن شیپانگو 300 روبلی ویگری جکنیم ازو سویبو رقمو مینویسیم شش بیگی گفتکای معروف قبول اکاجما رقم 6 اکاجما ایخته شیپانگ رقم 6 اکاجما ایخته و بسم خودم ظرفی در رفتگی و بسم میگم بریم با کیمه درا شیپانگو دوباره قبول یک هفت پس بدای اگر دلشوجون پول نیست پس اگر که فقط وارد پس شیپانگ میریم اگر مارجون شیپانگ رقم 6 گرفته اگر سوروجون شیرنا رقم 2 گرفته یک هفته کیمه درو شیپانگو یک هفت شیپانگو یک هفته کیمه درو قبول اگر دلشوجون خوش اومد شیپانگ خوش اومد کجون مای میریم شیرنا بازی را استوب نمیکنیم خواهی رقم یک هفت مخولیه شیرنا یک هفت مخولیه یک هفته کی میگیره شیپانگو یک هفت یک هفت شیپانگو یک هفت یک هفت نداره شیپانگو برای 200 روبلی میکنیم شیرنا ویگرش 900 روبل
وارا شیپالانگو 200 میکنیم ویگرش 100 رو باشه و کادم میزنم او شود رفتیم رقمی 5 7 میدومان خیلی دیگه گرد آف پرینسس یک گرفت قبوله پرینسس یک گرفته میریم رقمی 7 کی میگیره رقمی 7 کی میگیره رفتیم به رقمی 4 کادم قبوله کسی رو جو رقمی 7 خود آن شیپالانگو کادم میزنه یکی موضوع اوشک جون تو شود رقمی 5 رقم 4 میدیم یکی موضوع شیرنا اوشک جون تو شود کادم میزنه اوشوا نارتون بینیم می رفتیم دالشی اکای مرجون رقم 7 کجون ما درو والی شیپالان 1300 دوشی 1100 نمونه بریم دالشی اکای سروجون رقم 2 7 درو والی شیپالان اخر اکای ما 900 دوش کجون 300 بریم دالشی اکای ما پرنسس جنس لطیف رقم 1 درو والی اوه جنس لطیف انا 400 نمونه بریم دالشی کدام میزنه شیپالانگو یکی موضوع اوشک جون شوا همانطور ده بربری اکای میشه ازش مهون پافتگی نبودیم میریم رقم 4 رقم 4 شیپالانگو 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 خیلی سوزه بانید بله رقم 2 رقم 2 11 اومده کاکا 4 کابری چی شده رقم 3 رقم 3 11 اما شیپالانگو بربود یکای اکر او شما میگیم یکی موضوع اوشک جون شما میره به رقم 5 او میگیم او شما میگیم اکر میره در شیپالانگو او شما میگیم رقم 5 میره شیپالانگو همین دیدی که گفتندی پر پاکتون پاکتون چی گفتون همین هر یک عمل دای یک تا اوجا را میجو که بازی ستوب نمیشه میدی بریم اکاوز میبینیم اکای سایدرو جون شیپالانگوز میبینیم آن شیپالانگو رقم 1 هفت مخوری مونده بیره نمازون رقم 1 هفت کی میگیره باید دواره گید باید دواره خوله تو من شیپالانگو بنویسیم که رقم 1 هفت کی میگیره میمونه شیپالانگو میبریم بریم به رقم 5 سعید گیره که سعید آیک بافیم که الرژی داره شیپالانگو که سعید بافیم که آیک الرژی داره شیرینه میریم در شیرینه رفتیم اکای سروب جون قبول اکای سعید جون راکت اکای شیرینه اکای سعید جون رقم هم فایختای رقم 1 مناکی میگیره میریم اکای سروب جون رقم 10 اختا کجون ما 200 نمونه اکای سعید مرو شیپالان جون اختا کجون ما 3300 میمونه اکای دیشو جون پاس گفتگی اکای موجون شیرینه اختا کجون ما حضور او نمونه جنس لطیف اشمو 300 روبل نمونه رقم 1 کی میگیره 1 گرفته اون نارد بینم 200 نمونه پرنسسا بیسکوت اکای سعید مرو شیپالان 2000 دوش تکه اوخی 20 تکه 2000 دوش نه پلوسی 1.5 ویگش بود 3.5 میشه که مینوس که رقمو 3300 میمونه شیپالان پوری سوکالی سامرین رقم 5 رقم 5 10 اکای سجون شیرنا پلو دوما دکاجم صد دیگه داری رفتیم رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 22 رقم 4 باشه شیپالانگو رقم 4 خاکی خنک 12 شیپالانگو بردی رقم 3 اکا روشان میگیم 3 با 22 رفتیم داشتید همه کسا در جاکمون نشونم بریم پفتو اوش خواهم میگیم اکارم
سپس قبول است سه را کی میگیره شیفانگو مرحمت کنید رقم سه خوله بیرون ای میدون مرحمت شیفانگو بیرون ای میدون کی میدرویا دو بگیره ساکنشه پرنسس رقم سه را میخته پرنسس جون اکنون مگرم بو رکه تکنی پرنسس جون 200 دوری شیفانگ میره داشت رقمی چور رقم سه زده او شما میگیم اپرا وقتی رقم چور شیفانگو کاره میده اوشک جون شود میمونه شیپانگو میبریم رقم چور همه تو گفتم بربوری رفتیم شیرونه زنده باشین اکای دوشو جون اکای سرو جون شیرونه خوش اومدین اکای سرو نردیم بریم داشتیم اکای سجون رقم فکجون اخته او اوشدیم اکای سرو جون رقم ده اکجون اخته صد دیگر میمونه شیپالان اکای سیدما شیرنر 2800 3800 میمونه شیپالان گفتم که روز خرزور میشیم اکای مرجون 200 میمونه آبای پرنسس راکتک رقمی سرم گرفتای چی خیلی صبح تو خیلی؟ خیلی صبح بود بریم شیپانگو داشتی رقمی چور خمی چور 11 رقمی 5 خمی 5 20 رقمی 6 خمی 6 10 رقمی بله رقمی 7 خمی 7 10 ما دست ندارم شیرونه رقم 1 21 بگم شوگیر صد که کم کم میزدیم رقم 2 23 رقمی 3 20 شیپانگو پول کنی رقمی 2 اکا با 23 زده او شما میگه میری داشتی اکا جانو 20 دیگه بسم من خدمتشینم پرنسس پافتوری پرنسس جنس لطیف قبولای رقم 1 کی میگیره شیپانگو رقم 1 قبولای رقم 1 کی میگیره شیپانگو رقم 1 مرحمت کنی رقم 1 به سوخی من پول مودام پارتون اویرم شفاو که پایو برین شا چیه ای؟ اکه میشه چانسل قبول اکه سجون یک کم فایخته شیپانگ برین داشتی پرنسس جون راکت هستی این روز ما فقط مینوس زکور کرده گیم اکه مرجون اکه سجون گرفته باز میبینی شیپانگو بسکی فرد کرده گیم نه تو کارتوی دارم خیلی نمیدونم خیلی اکه موزه دیگه ندارم اینجا در موی ادامه اوپنی از فری میکنم با اکه تو چیزی دیگه جدا هر ماشین کام میدره بوز میکنه که وارد سر کام میکنه بریم داشتی یک میکه فقط میمونه شیپانگو میبریم رقم 3 کمی او شوا رفتیم اکه این دمو پلوس هر دو روز خوبان ایگارداش رو میخپیم با همین کارمو آخرون دست اگر نزنم میریم داشتی اکه رفتیم رقم خدمتشینم داشتی میریم اکه سجون رقم 7 یک اوشتیم شیپالان مینوس روی تره نمیدونم در بازیتون شاگردت قریب داره نیست یاد میگیره اکه سروجون شیپالان یاد میگیره میریم اکه سروجون شیپالان اخیر اکادمی 600 او نمونه اکه سیدامات شیپالان 3700 نمونه شیپالان میریم اکه سید مرو تویست اکه مرجون شیپالان رقم 6 اکادمی اخیر او اوشدیم اکه میگم پرنسس جون اخیر او اوشدیم شیپالان این هگون روشکن نمیرسی تیر ضرور نمیستگی او اوشدیم برین شیپالانگو دانش کاده میزن اوشک جون شوا همه تو بوری رفتی رو کنم پول شپالتون رفتم که میشه؟ نه پافتار رفتم دستش بریم 3 نکردیم رقم 3 20 رقم 4 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 20 اما خیلی خرج کردی رقم 7 12 یگان ورما مردم خرج نبودن رقم 1 رقم 1 20 برید اول شو رقم اوشا رقم 2 بسیار آن شیپانگو بازمون یک حادثه تیوش دار رقمی 2 قطعی رقمی 5 وارا کده شیرنا رقم 6 میریم مرحمت کنی وارا سویبو رقمو کی وارا می درویا
акай саҷон пас акай саҷ ҳам қатъи калони када гуфта ма полис пас акай саҷон агар ма шогирда ака биёрам шогирда биёрам ака кам бизани ака яги шогирд буд хай бо боли мени мезадем берем акай рафтем шепанаго далши акай саймро рақами 4 дур овардаем акай марҷон рақами 6 дур оварда кани бирай се соҳибои рақамо берем вара када шепанаго рақами 2 рақами 5 се пас варада қабул терам сера ки мегира се ҳар як хӯрия берун ай майдон марҳамат таймро шепана рақами 4 гирифта узи акай марҷон рақами 6 гирифтай берем ширна далши кира гира рақам бо шепанаго рақами пула пафта натунем берем ширна хайш канамедура озира шепанаго стоп намекунем рақами 3 7 як мохоля марҳамат кунӣ кадами кишгоҳ дора бинависа соат 1:33 берем дар шепанаго кадамеза ошак ҷошад ҳамаатон дар қоймат бурд борӣ берем ба рақами 6 ҳеҷ ка намедура гия шепанаго ҳеҷ ка намедура рақами 3 7 як мохоля марҳамат кунӣ шепанаго 7 як мохоля мерем дашти принсесса ҷинси латиф ҷинси латиф ҷинси латиф добри фазалу вазифигаҳо мемонем шепанаго мебиремша мерем ширна дар рақами 6 2 4 5 анам шуда шепанаго мерем калмеза ошак ҷоша 1 2 3 4 5 6 7 8 аҷа мемонем шепанаго мерем рақами 6 акай мо шепалан рақами 6 акаҷон ма гирифтай ширнар айхид ака 800 буда акаҷон ма 500 немонад берем акай сайдама шепалан сайдмро рақами 4 така дуроваде 3400 немона анак шепанаго го када мезана 1000 рубл ошаш рақами 6 рақами 6 20 бихи брак салата камла қарз гиё рақами 2 рақами 2 да рақами 4 рақами 4 21 рақами 5 рақами 5 ана ширна ҷинси латиф бор буди рақами 5 ба 22 дегем ҷинси латифа ин ёш даҷа буда нигах вақте ки вадаи задику масаки ҳуй кади диди ки рақами ҷада будаги охирон бигим мардум дар нишон тифаҳмиди чӣ рақамо даҷа буд мефаҳмиша мери далши ошама бале ба обязательно ин процедура обязательно мардум бояд бина берем шепанаго далши тамом шем гап мара мон бура якагунҷо қарз берем далши ошама мегем хай ки ман мегум хох машине ки бисура хай рӯзи қиёмат бояд гарданшо мехамем бале рақами якаки бусага рақами якаки бусага ана не бесӯзи бале мерем далши рақами 7 яка ки мегӯяд шепанаго рақами 1 рақами 1 паҷа ки мегирад шепанаго 1 5 мегӯру 1 7 марҳамат шепанаго гена наймайдона бошем марҳамат кунем мерем ширна далши лефш мекунем як бор шепанаго мешунеша рақами 1 7 шиёна бесоиб мондай кана камура акои ки рақам гиро рафтем рақами 6 рақами 5 ошам мегем мерем дал шепанаго сокто мекунем акай суроҷон рақами 2 такаҷо ма дуро варди шепалан айхидат сайдгир бале акай сайдгир мерем айхид акаҷо ма 500 немона мерем акай саймуроҷон айхидат 1300 немона рақами 4 акай марҷон рақами 6 акаҷо ма гирифта айхид 400 немона акай мегӯед принсесаҷон ай шумо мемона ана 1000 ки боша 800 рублтон мемона берем
او همو آب دخی. بریم رقم 6. رقم 6 20. رقم 1 7 خود ما شیپانگو رقم 7. رقم 7 32. حافظ او شما میگیم رقم 7 و 32 زده. بریم خیلی درش میبینید چی میبینید رقم 1 11 نگو قدر تقدیم ندارم الحمدلله شکرانه الله میکنم لا اله الا الله والحمدلله. میریم رقم 2 20 الحمدلله تقدیرم 100% رقم 3 20 نما شکرانه الله میکنم به همه اون سوزدگیش. رقم 4 20 برای که ما در یک بار 32 مادگی 30 مادگی بود یک از 33 مادگی. رقم 5 ما نو چی گفتم شیپانگو اینی نو ما چی گفتم این 5 بخت دست گنده میمونه ما چی گفتم خیلی الحمدلله شکرانه الله میکنیم. او شوا رقم 5 با 3 تا پیستاچه رنگ خودشو رنگ خودش پیستاچه. رقم 1 7 کی میگیره شیپانگو 1 7 بله قبول کلمه توش میتونم شیپانگو توش میتونم کلمه توش میتونم کسی رو باید یک نه 33 میون شکر من دیگه گپ ندارم. 1 7 کی میگیره شیپانگو نمره کارتان نام پارتون بیرون ای روسیه بیرون وکلیم تا بیرون آکا جون من اون بالا داز بربانک ای کجا پیرود میگین شیپانگو پیرود کدام گی او شما میگه بکا ای امریکا کا پیرود میگه همین اساس اکا پلوس ما دبی همون ای دوشنبه است کا پیرود میگیم اکا نمره بربانک ای پیرود میگیم پیرود. رقم 7 گیرید رقم 1 کی میگیره شیپانگو رقم 1 آکا موجود سلام علیکم سوز خوبه که موجود سلامتی خوبه میرین شیپانگو بعد اکا رقم 1 اکا خودی هستای میرید رقم 6 میرین شیپانگو ای رقم 6 دیگه اصلا میریم اکا سورود رقم 1 شیپانگو اکا موجود ایست اکا موجود اکا سورود یکم گرفتار ایست اکا دیر ما یکم اکا خودشون هیچ که چرا دنه شیپانگو داخل اکا میتون میرین داش اکا سورود رقم 2 یک اکا جمع گرفته 506 300 نیم شیپانگو میریم داشی اکا سایدما شیپانگو جون تیم شایکا سلام علیکم اکا جون قبول اکا موجود رقم 1 اکا جون ما اختای اکا ما راکت اکن شیپانگو میریم اگر اکا سورود شنا 400 نمونه رفتیم داشی اکا سایدما شیپانگو جون اختای اکا جون 1200 نمونه میریم داش اکا موجود رقم 7 گرفته شیپانگو اختای 400 200 نمونه میریم داش پرنسسا انا زدی 1200 نمونه 1200 نمونه 800 داشتی اکای موجود شیپانگو جون راکت اکن شیرونه میریم داشی ولی اکای سایمورو جون 200 نمونه میریم یک لحظه اکای سایمورو شیپانگو راکت اکنشه میریم داشتی کن شیرونه اوشک جون تون شوه هم اکنون اکای ما برد بوری کسی میزنه شیپانگو اوش شواشه یک لحظه میسیم همه اکای معروف شیپانگو راکت اکنه میریم داشتی اوش همه میگیم شیپانگو او شیپانگو میریم داشتی گلی تیریزه ای دیدی نه ای جنس لاتی ما تا گاب ندارم تا کجای تر تعریف کنم خوی اینه یا همون شپاف دکم پافتم اکای بالیا پافتم اکای میشه پافتم اکای سید پافتم اکای ریدمه پافتم همون شپاف بگیم میریم شیانا اکای معروف جون شیپالان که معروف شیپالان رقم 1 اکتا 400 اومده 300 دوری رفتیم داشتی رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 10 رقم 1 22 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 11 شیپانگو رقم 1 2 وارا کده رقم 2 میریم معلومات شیونا بنویسین که کی وارا دسته کی نیست تو سولت این طرف بند میمونی فهمیدی برای داره و اسم تو سولت این طرف تر کن فهمیدی یعنی موبایل انا میراده بخواد فهمیدی انا میراده فهمیدی موبایل 6 موبایل 5 انا میراده بخواد در موبایل میبینی میرسیم شیپانگو سویبو رقم 4 درو مادکای سالمرود شیپانگو مادکانی شاکیرا وارا درو نارد بینمی شاکیرا هولی
بریم وارا کدا شیپانگو رقم 1 رقم 2 اگه سایمرو شیپانا رقم 4 درو وادا پرنسسا جون رقم 5 درو جنس رفیق درو ماده رقم 3 6 7 سویبو رقمو اگه ماجون وارد هستی شیپانان اگه معروف 6 درو وادا رقم 3 و 6 مخوله میریم که ماجون شیرنا رقم 6 درو وادا 3 و 6 کی میگیره شیپان 3 و 7 تویست 3 و 7 شیپانگو کی میگیره بنویسین 3 و 7 مخوله وارد شیپانگو 3 و 7 شیرنا خولیه مرحمت کنین 3 پاس وارد میرین 3 و 7 کی میگیره وارد 300 روبلی شیرنا وارد 300 روبلی مرحمت کنین 3 و 7 شیپانگو 3 و 7 هم توندا بربور شیپانگو کسی دا اوشک جون شود 3 و 7 کی میگیرم هیچ کنا میگیرم بیرون ای مردم اگه سروجو رقم 3 اختار رقم 7 کی میگیره شیپانگو رقم 7 کی میگیره شیپانگو رقم 2 میرین هم توندا فهمه بربوری شکلی لیوج 3 را 2 دیم اگه سجون 7 بگو 7 بگیرم مرامت بگیریم شد 7 کی میگیره شیرنا 7 بگیریم 1800 بگیره شد شیرنا یا برگه شیپانگو میریم ای رقمی 2 7 هیچ کنه میگیره میمونه شیرنا میبرنشه 7 هیچ کنه میگیره 7 هیچ کنه شیپانگو یکی مازو اوشا کدوم میزنده رفتیم اما کنده شیپانگو برو 7 خولیمون کسی میزنه شیرنا اوشک جون شود همه کنده که ما بروری 1 2 3 آن جدا میمونیم 7 وارا گفته 7 بدروریم شیپانگو 7 بدروریم یا برگم اگرم کارتر تو اگه ها بگوین اکای کیمون اکای سوراب جون اکای معروف ها بگوین شیپانگو اکای سیدامت یا برگم میشورم رقمی قبول نمون گفته قبول نم که باشه نمیریم اکای سیدامت شیپانان اخد 3200 داشته 2900 نمونه رفتیم دارشی اکای پرنسس رقم 5 درو وارد شیکا 1200 داشته 900 میمونه رفتیم دارشی اکای معروف رقم 6 درو وارد کجون من اکای موجود 100 دیگه کلمه راکت تکنشی باشه 100 دیگه راکت تکن میریم نگفته اکای معروف نگفته اکای سروجون میریم اکای سروجون شیپالان رقم 3 را کجون درو وارد اخد در کجون ما 400 داشته شیپالان جون 100 نمونه میرین شیپالانگو کدام میزه اوشک جون توشه همتون دکمه بربوری که موجود 100 دیگه راکت میکنیم میریم همتون شیپالانگو رقماتون خوندم همتون در بربوری رفتیم رقم 2 یکی مازو اوشک کدام میزنه رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 32 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 میگم رقم 1 رقم 1 10 رقم 7 باشه 20 شیپانگو انمی اکا فقط وارد زدی سر اوش شواشه میگیم رقم 4 باز 32 قلبجی اوشک جون شوا کارتر لبو نمو شیپانگو شودگی بجو اوش هم میگیم های فوتبال اکا میونی 22 را شکست میونی 22 را شکست شیپانگو اکا موجون فاکتور شیپانگو اکا موجون فاکتور شیرنات میرین شیپانگو رقم 5 هم اکنون بربوری اوش شوا بله اوش هم میگیم اکرا دست شما دای میره شیرنا داشی قبول اکای موجود شیپانجو رفتیم رفتیم رقم 5 کده میزن اوشک جون شد همه کن داکیما بربوری رفتیم کسی میزنه شیپانجو اوشک جون شد رقم 20 تکیده تیشی رقم 20 میره دانش دیوانو تو چی خالی خیلی داکی اینجا؟ اوخی بشیدم میره شیپانجو رقم 5 کده میزن اوشک جون شد همه کن داکیما بربوری نمونه شیپانگو میبرنشن خوش نبود اخ مگزین می نبود شیپانان مگزین می نبود میریم داشتی که موجود راکت تکنه که شیپانان راکت تکنه رفتیم اکای روف شیپانان رقم 1 اکاجون ما اخید 200 نمونه اکای سروبجون شیپانان 2 اکاجون ما اخید او اوشنیم شینا دیده کن نصیب ده نبدهیم اکای سایمرو شیپانان 2900 پلوسی یکنی مازور 4400 میشه شیپالان 4300 میمونه پراوی نکن
2 плюси 1/2. Бале 400 мемона. Мерем дар шакай марҷун. Ана акай марҷун шена 500 омада каҷума ахир шена 200 мемона. Ак принцесса ҷинс латиф 700 мемона. Мерем дарши шена канда мезан ошак ҷон мешава. Рафтем рақами 5 5 22. Рақами 6 рақами 6 20. Бале акай марҷун 500 омада каҷ 100 минус кадам акай 200 рубл дор. Мерем рақами 7 рақами 7 21. Рақами 1 рақами 1 11. Рақами 2 рақами 2 10. Рақами 3 рақами 3 10. Рақами 4 рақами 4 10. Шефаланго бурбурди рақами 5 акаро ҷинси латифа ошава мегем ба 22 зада ошава мегем. Бале کجا تماشا کنی که من چخالی باید کردیم تمام کارتن خوشو نمیکنی 6 گل قبول اکن 6 گل باشه کنم 6 گلی 6 اکن مرجان گل میکنی شیفان رقم 7 پانو بریم با شما میگیم دقیقا اکن محمد جون سلام علیکم محمد سلام علیکم کجا شما شیفان شما میره شیفان رقم 6 وار میکنین او نکردم نه کجا درست هایی ده سویب داره آخرده اکای سروبجان بوزی داره شیپان ده پاس بتایی اکای سروبجان خوش آمدی اکای سعید نگیره شیپانان اکای محمدو رقم دارم میتینید مجبوری اکای رقم مجبوری میتینن شیپانان از مینوس قبولن اکای مینوس شیپانان اکای سجو رقم دقیقه اکای محمدو شیپانان اکای محمدو میسیم اکای من یکی موچ شیپانان خدت بریم دلشی یا سفید نمیست کنیم اکای مارجون که مارو شیپانان رقم اکای ما اخده شیپانان اخده 100 میمونه میریم دلشی اکای سوروبجون نیست اکای سایداما اکای سایداما جون شیرنا رقمی 2 اکای ما اخده اخد دیچی 4 شیپانان اخده شیرنا اخده اکای 4200 مونه اشتکی جون شما رفتیم اکای مارجون گلی گفته که فراموش کردم اکای مارو شیرنا خواهد که میبینی که در تک جگون شسته 7 6 اکای ما اخده او اشتیم شیپانان جنس لطیف 3 و 5 اختای رقمات هم مینوس میکنیم یک طرف 3 تا رقم مینوس میکنیم 706 400 میمونه رقم 2 اکای سعیده بریم کدام میزن او شوا رفتیم رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 یا 26 نموده رقم 3 رقم 3 22 رقم کجا خوش آمدی رقم 4 رقم 4 10 رقم 5 باشه شیپالانگو 3 تا توز آنا شیپالانگو جنس لطیفه اوشان میگیم 200 روبل پادرکا داره اوشک جون شان دیلک شده دین هم دیلک شده اوشان میگیم میریم داشت یا رقم 6 اوشان میگیم 800 روبل اوشک جون شوا شیپالانگو دیوانش دست میریم داشت شیرنا شیپالانگو دست انا دیگر میکشیم پریریف میکنیم یا گوچ بخریم شونا روزا را انا با برافی مختم میکنیم خیلی خیلی خودنگی بایکن بات بیو بشیم با ما خیزم بخورم بخیر بریم داشت شیپالانگو به اصانو بکنیم اکلا بیتوی نکنیم بریم خودنگی ما به تو خوردم که بیوان بوش میشواری باید شاورما هر یک جکتایی با حق من نخری که میز کنم بریم مدخم این شاورما کدام میز او شوا هم وقت اکای موجود پافتوری شیپالان میکنم معروف بو یاگون کسا ورده نیدید دست بره شیپالانگو درستی رقمی اکای موجود شیپالانگو پافتوری اکای معروف قبول اکای موجود پافتور باشه کردیم من ده ساید قبول های ده ساید باشه ده ساید بریم رقمی 6
Акай Сурохҷон Шефаланг ин рӯзака даст наомада ба филмака баъда вақта асабонӣ шуд на ин рӯзака даст бахши наомадагӣ буда мерем далши акай маъмулан як академа оштем акай Саимурод Шефалангҷон 4000 мона акай Маъруҷон Шефаланг кан академа ракета кин Шефаланг мерем акай принсесса ҷинс латиф боз се тарақам акад минус мекунем 1200 кароч мекунем 900 Шефаланг 900 миллион рақами дурам ҳисоб ахиқидед як раза месем Маъруҷон ракета кин Шефаланг мерем далши ҳама хунда акрама бурбор ия бинане бодай мо чи фокара иҷод аку бовар кунем напоминам шумаде Шефаланг шумаде падарка куҷо шуд падаркара ҳисоб кардам принсесса падарка ҳисоб кардам Шефаланг падарка ҳисоб кардам нигоҳ кун принсессаҷон 400 рубл дошти плюси 800 1200 нуша се тарақама минус кардам оз наомадай кажон ма Шефаланг наомадай кай Маъруҷон наомадай оз мебинем шашир на ош ҳама мегем кадоми задай кани Шефаланго бинависен акай Маъруҷон куҷо шуда кани акай Маъруҷон ма ака пул табинушен на кани ана акай Маъруҷон Шефаланҷон и бо чи бало задай гӯша акай Абдуллатифҷон салом алейкум хушомаде ака як лаҳза шерунам акай Маъруф пулш биёя акай Маъруҷон пул Шефаланг кира ката мекунам دیگه اومده که طرف روز بچوام گفتیم بدون چند بخوام کای Маъруҷон пас яка пас бош Шефаланг мерем ака шерон нар акай Муҳаммадҷон амҷад акай Муҳаммад Шефаланг рақами 67 холия бо ма иҷод ака пурсидум таки Шефаланг масак павтори ҳанг гуфтим авай ака гуфтесан рақами 67 таки мегирам че ҷо ҳаст шерона 67 холия марҳамат кине бигирен шерона бозиро давом тем марҳамат кине шерона бигирен бозиро давом тем акай Маъруҷон рақами 7 акаҷон маихта ракета кине рақами 6 аки мегирам рақами 6 кай рақами 7 акаҷон маихта Шефаланг ракета кин рақами 6 аки мегира сади рафтесем акай Абдуллатифҷон сади рафтесем акай Муҳаммадҷон амҷади берен шерона далши акай Сайдамад хидд мадака даватсав наистаги акай Сайдамад Шефаланг хидд ака даватсав наистаги кани Шефаланг амин диди ки садши қабул акаҷон ма акаҷон ракета ман гирифт қабул акай Абдуллатифҷон ракета кин акаҷон ма акай Абдуллатифҷон Шефаланҷон ракета кин мерен шерона далш менависем бозира сона мекунем акай Абдуллатиф Шефаҷа ман хиёл мекунам акай Маъруф павтор агар давно рақами 6 айхта ракета кин эйва чучугади мерем далши ош ҳама мегем Шефаланго кадом мезана акай Маъруҷон ракета кин Шефаланг акай Абдуллатиф Шефаланҷон ракета кин як лаҳза месем шерона ако ракета кинан мерем далш Шефаланго як лаҳза месем шерона махтунда Шефаланго бури Шефаланго тез ракета мекунем бозиро тез мебарем ма шуморо нигоҳ дорем ма шуморо нигоҳ дорем шерона як лаҳза месем ҷинсои латиф ҷинси латиф шумади акай Шефаланг пулу домад акай Сайдмурод шерна анак мерем акай Абдуллатиф Шефаланг домада шерна 900 мемона омадай акай кимон Маъруҷон омада кадима 200 мемона мерем далши вақти хурдан шуд ҳаракат кунем баъд акаҷои ман ҳаракат дорум ака пул партоям гуфтум барои мерем рақами 6 ҳами 6 23 рақами 7 ҳами 7 20 омада акай Абдуллатифҷон омада ака 800 дига дорем мерем рақами 1 рақами 1 21 акай Сайҷон бо бахта намераса чи рақами 2 ия бинохи акай Сайд ин рӯз ака даст надор 10 омада рақами 3 рақами 3
21 рақами 4 рақами 4 10 рақами 5 боша шепалангои ҷинси 21 шерона бурбурди рақами 6 акай Абдулатиф оши 6 ба 23 мерем дар шепаланго бозира истоб намекунем ҳама худа бурбурӣ гуфти пирачка ёд кардагим қабул акай Саҷон хуш омади шепалан рақами думон холӣ монда ки мегирад рақами дура рақами думонро ки мегирад хуш омади акай Саҷон шепалан акай Абдуллатифҷон омадаги академа пули домошина рақами 6 акай айхида буд рақами 6 задай қабул акай мавҷон рақами дума айхида сета рақами дура академа сад дигар ракет накишида баша берем рақами 7 кадом меза ошак ҷон шава ҳаматонда бурбурӣ рафтем ширна қабулай акай мавҷон шефанро пахт ака бувартон вазият вообще ака у вазият нест ин бувартан ҳамин 19 рафтаги ки ака о магарам аз алата карона пул харслем шумо да пул партоем меа шерона қабул акай мавҷон қабул мерем акай маъруф рақами 1 ҳа ихта кадима сад дигар ракета мекини берем акай Сайдмурод шефанҷо о оштем акаҷома акай маъруф шефан и ака рафтагиай ан ака ҷинс Латиф 35 айхтай 700 мемонад акай Абдуллатиф 6 айхтай рақами ана айхид мемона акай Абдуллатиф рақами 6 акаҷома айхтай 1400 мемона шефалан берем дарш кадом меза ошава ҳамактонда бурбурӣ дербигифтай оз акай мавҷон мебинем ака назан ака дара метимта мере рақами 7 рақами 7 12 рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 11 акай мавҷон павтори рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 сар абоси ғармӣ берем рақами 5 5 думаю рақам минус кун сайдра бале бале дута принцесса дута вай кадом рақам минус кадом мерем рақами 5 21 рақами 6 рақами 6 20 шефаланго бур рақами 4 сет абоси ғармӣ омада ошао мегем бо тиёқошон наса дошти ана принцесса 700 мемонад дута рақам та минус кардаги 53 ошао мегем акара мерем далши ау шефаланго кай мавҷон ин тамоша кардем ракеташки шефалан мерем далши ҳамаконда акама бурбурӣ ан ака акай берӯз ҳамаи рақамоша гирифтай о мешин ҳамаконда бурбурӣ шефаланго кадом меза ошак ҷон шава гул баромад аз замин аҷаб гули нозанин оша бале азато вазир боз заман дар замин о акай бахтиёрҷон салом алейкум акай рақам ҳозир нест шефалан ҳозир неки мешава ҳозир холӣ мешава шебнаб сабр кун акаҷони ман берем ай рақами кия навбада гирем шефаланго бинависе ки кира навбада бигирем навбада ҳичка нест акай муҳаммаҷон амҷади берем шефаланго ай рақами 5 ҳамақуда бурбурӣ акай оша мегем се табоси ғарим бо тиёқошон омада ҳамин тиёқа ҷони мар дар миёни майда менунад наради намеи рафтем сади акаҷома сади мерем акай мавҷон шефалан о оштем шена рақами 2 1 7 айхта мерем далши акай Сайдмурод шефалан 500 мемона мерем далши принцесса ҷинс Латиф 500 мемона акай Абдуллатиф 1300 мемона мерем далш кадом мезан ошак ҷон шав ҳамактонда бурбурӣ рафтем рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 11 рақами 20 рақами 1 20 рақами 2 рақами 2 21 рақами 3 рақами 3 12 рақами 4 боша шерронар рақами 4 22 нек и ака ирӯз баромад дора ошаваша мегем рақами 4 ба 22 зада ошава мегем мерем дарши бо нек ҷовараш рақами 4 ба 22 зад ака баромад дора ошава мегем акай мавҷон пафтори шефалан
Акай мавҷон шефанҷон пафтур кадма як пас. Кана кадма бина шина. Ҳав пафтур як пас. Ду та пафтура акай ма шефанҷон ҳазор домада шина. ҳазор домада шефалан мери. Акай мавҷон рақами ду паса шефалан рақами ду дақа пас боша ки даметем. Акай маъруф даметем ба акай бахтиёр даметем. Акай камдала боша. Чора мефурӯшу. Воҳ бана чора фурӯхтан да саркар. Камул рақам як мо холия рақами ду акай мавҷон айхад шефалан. Рақам холия акай бахтиёр ҷон амҷади акай бахтиёр шефалан. Мере шефаланго рақам як ки мегира. Рафтем рақам 5 калон гузашт ки ранки ош шавад. Як мавҷон ракета киши бача мере мемону шевна мебрем мерем рақам 5. Рақам як мона ки мегира шефаланго рақам як марҳамат ки рақам як. Рақам як мо шефаланго холия. Мерен шевна далши сӯхту мекин. Акай маъруф рақами 7 акаҷо майхда академа ракета кин. Акай Сайдмурод шефалан. Айхда ка ҳазори од мемона. Принсесса ҷинс Латиф 300 мемона. Абдулатиф шефалан 1200 мемона. Мерем акай маъруф қабул акай маъруф парту шефалан. Парт академа ба кафоники акай дига ухали шароит неста шефалан ҷон. Медонам академа ака охирон бозита нема парту ба мекафониша шефалан бехафагӣ. Ин рӯз акай бори ки беҳад минуси калон да. Мери далши. Ана акай маъруф ҷон. Мери далши акай маъруф. Акай маъруф шена рақами 2 айхта шефалан 1000 мемона шефалан 900. Як лаҳза месемам акай маъруф шефаланго пуша партия шерун нар. Ягон татон хафа намешем шевна чи бад партия чи оз партия хуб шоз партия. Бале акай маъруф ҷон 900 дор шефалан. Акай маъруф ҷон хud акай минус 100 шефалан ма да у боло акай навистагим ки хud акай 100 ҳасти шефалан. Ин рӯз акай айшоти сол акай ягон гап гирифта наметонем шефалан. Ин рӯз акай намха минус дем ки шерна. Бахши шефалан наметонем. Биё акай чер сухани хud акай шикастана сухани шайтон шикастана рафтем. Рақами 5 Қами 5 11. Рақами 6 Қами 6 10. Рақами 7 Қами 7 20. Рақами 1 Қами 1 10. Рақами 2 2 22. Рақами 3 Қами 3 10. Рақами 4 Қами 4 12. Шефаланго бурбурди рақами 2 акар оша мегем 2 ба 20 мерем рақами 3. Рақами 7 шефаланго ки мегира шерона рақами 7. Акай мавҷон шумади шефалан. Шумади шерна мерем рақами 7 ки мегира. Марамат кини шерна дигар шефаланго возу хозу айшот стол ягон чинеса шефаланго. Омад мавҷон гуфтум ка каҷома омада шефаланго бахши шерона ки бози ба пулай шерона. Бора мо меҳнат мекини шефаланго. Уна шоварин каташури ҳама и вақт меравад. Гуноҳ мегирем. Акай бахтиёрҷон рақами 7 айхта шефаланҷо ракета кин. Мерем ай рақами 3 кадамеда оша акай мавҷон шумади шефалан. Мерем далша рақами 3 касе мегам шефаланго ошак ҷон тушава. Не акай ки акай бахтиёр рақами 1 мегири шефалан акай бахтиёр шена рақами 1 мегири. Қабулай 7 1 мегири кадамиша мегири шефалан бинавис. Мемоне шевна мебрем мерем рақами 3 кадамеда ошава. Бинавис шефаланго. Рақами 1 кил тагӯ. Мерем шевна акай бахтиёр шефаланҷо кадом рақама мегири шена. Кай маҷоқ шумад мерем. Акай сайдама шефаланг айхид акай 900 мемона рақиро айхта шенар. Мерем даши ҷинс Латиф 35 айхта 100 мемона кадонта. Акай Абдулатиф рақами 6 айхта 1100 мемона. Акай Марҷон шефалан рақами 2 айхта шерна айхид мемона 1400 рубл. Анак мерем акай Бахтиёр шефалан рақами 1 7 айхта як лаза месем яка пул шапарта шерна. Киҷош да акай Бахтиёрҷон шефалан. Шерна як лаза месем ака пул шапарта бихиха. Бихима гуш бихима. Сух ма аш там. Ҷеми. Кучак пулама.
озак акай бахтиёр куҷо шиди шепаланг акай бахтиёр не не туғра акай сайдмурод таму рақам шуд дар давид бигин тамом акай сайдмурод қабул ҳозир напарса шепаланҷон чора ё 900 доллар акай бахтиёр шепаланг як ҳафта ихта кани ма ракетагин акай принсесса 35 100 рубл доллар акай абдулатиф рақами 6 1100 доллар акай маъруф рақами 2 1400 доллар ман мегӯм ки рӯз мо мерем қарз мекунем ягон каса возу позу возу позу ягон ашоди сол нест бугу ма коргарам ирӯз ту хеле навшани кандагӣ саломатӣ боша гап тамом акай бахтиёрҷон шепаланҷо ракишерна гап тамом гап тамом ширна шогир мешина ширна давом мекунам давом шепаланҷо гап тамом бачо гап тамом кайш дад мекунам акай бахтиёр партияша бигирамеш накашем ракаҷо акай бахтиёр акда хафа айхидаҷон акай рақами чоп ин садури аками кия гуфтӣ акай бахтиёр бин пул шумад немада акай бахтиёрҷон шепаланг пас боши шена пас бугу акай ягон газатием ака 1 миллион несага акай iki ay setse kadar iki kadar iyi кадом сесе sadır doğru prinsip о ҷинс лати cinsiyeti pisler var шепаланго бози дер шерна бози дер шерна бози дер шуд akajono khela pa akia irakam shash ki akajo akai abukim ki akai даши chuknu pasış kılmaklı hafta рақам як ҳафта ма рав даши Şoşa. Abuk şoşa. Aka şerna pulu da kanal mada. Ne kişi şakajono rafte. Ak hafta şef magirit. Buradaşı. Akay se 12. Rakami 4. Rakami 4. Bistiyak. Rakami 5. Rakami 5. Bist. رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 این رقم وقتی روی کدای 300 رو تمام اون میره خودش رقم 7 خودش آها چنده رقم 7 20 رقم 1 رقم 1 Опа, акай бахтиёр деяд шер ояд беган ку ош ча 31 ака. Рақами 2. Рақами 2. 11. Бачо бурди рақами. Дани ямин алад. Рақами 1 акаҷоно ба 31 зада акай бахтиёр шама мегем. Меравем дарча рақами 2. Kadem haftaya akajono buna desin akabo. Akay apay pis jinsi lati. Sadır bulmondagi 35 girtagi akajon apajon. Akay salgi. Ya apay daha mı bakıyor? Ha? Arda. Apajon jo kartol haftora çıkarak ya. Benim bilasi prinsesa. Okay. Zinda boş apajon. Hafta meravim rakami 2. Dasta peş var. Oxum şuru. Anam joda. İxnam şu tele baba. Şomade bacho, şomade. Apay pes bunu şomade. Zinda u salomat bosh apa. Lekin da mobil номер qashayo na. Ya sheri muda to zadestay. Gap neyse. Ayakkabı demek kaşa meravim. Isokso mekam akajono akay baxtiyor. 300 rubl ro'y qarabi 100 rubl mondagi bud. 800 diga zada akajon. Bud raqam tadori 500 akajon memuna. Akay 500 dori. Akay raqami 4. 800 memuna akajon.
اپای پرنسسا 100 رکت هم کده اپا جان جو. رقم 6 1100 دوره 1000 میمونه اکا جان. رقم 2 1400 دوره اکا جان 1000 سمونه. همه اپای پرنسس اجداد میکنیم تموم میگیریم به پارته میره تموم گپ تموم. اپای پرنسس اجداد اپای پرنسس چیز نیست من نفهمیدم. پرنسس اوکی معلوم. چوکه اپای پرنسس جان در کجا چی نه؟ نه هیچ نمیشه دستش میتری کرده. سوری. تمام اکا جان رو بخشی همین تک میرسم اپای پرنسس پیسته دانگرام میگیرم پلان پارته راست کمی کافونه میشه. اپای پرنسس در میجا هستی اپای شاکیرا جو شاکیرا. اوله گفتنی رئیسی ما پرنسس را. نه اپا. میبینیم اپا جان آد مومینا. اومد اگه اپا جان 300 دومد 200 میمونه اپا جان 200 اپای پرنسس جان اومد تمام میکشیم رقم 2 او شما کسی میزنه رقم 2 21 رقم 3 اگه سایمروز گرم میشه شیخان گرم میشه 21 رقم 4 21 رقم 5 اپای پرنسس را ببین چی میمونه باشه. اپا یگان قانون نه. رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 اکا جانو بازی مبارک شگه رقم 2 رقم 2 3 4 نه 2 3 4 رقم 2 3 4 7 برای کداگر کدای برای میداره مرحمت برای دروی 200 روبلی برای سه آدمای برای درو اپای پرنسس برای میداره یکم تاجدا کدوم های پاشکا بود 3 و 5 آیا تاج برای کدام دار برای درو برای کی میداره برای پرنسس 5 برای تمام پاجون برای دو کداگی 3 4 یا کبود رونقه مختور 5 بود حالا چی اپای پرنسس 5 اکای بختیور ممکن با من است اکای بختیور 1 یا 6 مونده 6 کی میگیره اکا جونو 6 اکای ابو تو نیستی من نمیتونم خوندم عبداللطیف اکای عبداللطیف من درو اومدم سر میگیره اکا 6 تمام بگی چند برای درشیم تمام میشوره میشه اکا جونو اپا جونو رقم 3 تمام خیلی شوریدمش جامش میکنه تمام اکای بختیور بگی مرا تمام اکای بختیور گیرتگی امکان نه اکای بختیور شاشه او عبداللطیف رقم 6 اکای اخدر شفاهمه برای 200 روبی بیدون شیرونه 1000 روبی کسی میزنه اوشکی پناه شوا یا بردیگه نه اکای بختیور رقم 6 اکای هست 20 اکای اکای بختیور جو رقم 6 سوریش بگه رقم هم رقم بریم تقسیمش میکنه میره رقم 3 رقم 3 رفتیم
حالا کی سوکتو میکنیم وارد 235 اپای پرنسس رقم 5 دور آورده 200 اوش نه پاجون جون او وشی میگه رقمی اکه بختیو رقم یک تا دروارگی 500 دوش اکجون میمونه 300 اکجون رقم 6 اکه عبدو کاروچی دور اکجون 700 800 میمونه اکجون 800 میمونه جون بکشیم تیار باشین پس میزنه اوشی بازنش شما 600 اکه بختیو اشد خوندی گذشت اکه دو رفتی چی باید رقم دور آورد رقمی 11,000 رقمی 3 شفاگون کردم با خدا رقمی گفتم رقم 20 گفتم رقمی چون دا اوشا میگی رقم 5 کنم اپاز چی میمونه بوشا که رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 کلاکی رقم تحت جان بروه دا این کارتا باشه چی؟ بچه ها بردی رقمی 6 اکر با 21 زده اکر اوش ها میگیم میریم دارش رقمی 7 باشه پشت در کامنتر میگیم آخه مرد من کامنتر کنم اپای پرنسس جان خوش آمده اپا جان زنده باشی خیر آمده 1000 آمد کنم اپا جان اپای پرنسس جان یک رقم 5 تا ایدون استور میکشیم بهتون اپا جان خیلی بازی کردی بیس اپا جان هیچ جون نرا رقم 5 که ایوا گیرتم دید همین ایختا 5 گیریم رقم 3 میگیریم رقم 3 خوری رقم 3 کی میگیره رقم 3 بچه‌ها رقم 3 اکای سایتیجی خوش اومد اکا جان با ما همینجا دیر رقم 20 کی میگیره دست نخشیم توفتی ساکا توفتی ساکا من کمی گفتم پیش کن چی دست موبایل اینا میشه تمام اکا جان یا شیف اکل برو جان رقم 3 بچه‌ها خوری رقم 3 کی میگیره رقم 3 اکای سعید گام می‌سای ولی چیکار نمی‌شی ولی چیکاری تمام اکا جانو رقم 3 اکای بختیار سوزودا تمام اکا جان رقم 3 اکا جان اخد میرم رقم 7 میکشیمش در سوکتو میکنیم اکای بختیار رقم 3 درو آورده اکا جان ما اکا عزیز یکی بختیار چند درو آورده بکن اکای بختیار 7 یک هر دوش 7 یک اکای بختیار 7 3 هم گرفتن اکا جان اوش نیم اکا جان 7 1 7 3 اخته اکا جان اوش نیم اکا جان اکای رقم 4 800 دوش اکا جان میمونه اکا جان 700 در رقم صدقه اپای چی نیسته میاد پرنسسا 35 اکا جان اخته اکا جان 00 اکا جان رقم 6 رقم زاد اکا جان 800 داشتی 1300 میمونه اکا جان 1300 رقم 2 1200 میمونه اکا کی نوزد رقم 6 رقم 6 برا میریم رقم 7 میکشویم او شوا کش منبع ایدو اپای پلیسیسا کشیدگی امتا رقم 7
11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 رقم 4 21 رقم 5 کار ببینید چی میومده باشه شا رقم 5 11 رقم 6 میبویا 20 بچه اکر تعمیم میکنیم او شما اکر با رقم 22 زده رقم 3 او شما میگیم میریم دارش داریم بوزه رقم 4 میریم رقم 5 خوله رقم 5 اکر بگیریم اپای پلیستیشن جون خوش آمده اپا جون خب 24 ساعت دیگه در میره فیلم کیک میخورتا بود رو همجا دیم میریم تو رقم 5 سعید مرود اکر سعید مرود اکر سعید مرود همین رقم اختای یک کم موشه اکر جون یک کم تمام تلفن گیران کن در یوتیوب بخونم ایخی خوبه آره سوپرایز میتونم خوش آمده شیر پلنگو خوش آمده اون بگیم شکیر اپای شکیر امورا اپای شکیر امورا اپای شکیر موزیک شروع خیده یا دست شما دا بود شروع هفته سه پس اکر وقتی رو هفته سه پس کنی اکر جون هفته سه دیگه پس ما رفتیم تولکه یا هفت سه رفروش هفته سه خوله هفته سه که میگیره هفته سه اکر جون هفته سه خولی شد هفته سه رفتن میتونه هفته سه خولی شد رقم 4 میریم دارید شد اکر دیر شد رقم 3 اکر دیلشو جون تمام اکر بختیار جون هفته سه مینوس کن اکر جون خوش آمدی رحمت کلام تو خیلی بازی کردی اکر جون بنویسیم سه در اکر دی اکر دیلشو رقم 3 ایخیت اکر جون هفته فروش هفته اکر هفت هم خولی های هفت خولی های اکر سعید مرود رقم 5 گرفته بوده اکر سعید مرود رقم 5 گرفته بوده اکر جون رقم 5 اکر جون رقم تشکیل در اکر صدقه عبدالله سایمرود داد کی؟ سایمرود پودورا سایمرود نه سایمرود از جو بزرگ حساب تو در جو نیست که سایمرود رقم 4 چرا که سایمرود اکر جون بخشیش این حسنی خطی شیف میاد بابشه خونده نمیشه اکر جون تمام رقم ایسوکتومه که اکر جون میرویم اکای کی نیست رقم 6 اکای عبدالمطیف اکر جون ایسوکتوم میکنیم میزنیم میرویم هروچی اکای دیدی شد رکت هم میکنه اکر جون اکای رقم 4 5 درو وارد اکر جون میمونه تا اکر جون 600 رو بوده انا اکای ایمینوس شد رقم 6 7 رقم 6 7 1300 رو اکر 1100 میمونه اکر جون 1100 میمونه رقم 2 رقم 2 1100 میمونه همین رقم سعی بود بچه اکر جون رو میبخش میگه که 200 رو بپاپون 100 میمونه تمام میبینیم اکر جون آمده اکر جون تمام 100 میمونه اوش 200 رو 100 میمونه 100 اکر جون میمونه میرویم کوست اکر جون آمد تمام میکشیم اکر جون رو کو میرم رقمی 4 چیگه خبر میشه رفتیم اکر جون رقم 14 دیگه 3 برادرش رقم 4 21 اکر جون 5 رقم 5 20 رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم خیلی پاش
رقم 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 بیشتر کی میگه خونده مشارکت اکا بود رقمی اکا با 20 زده اکا تبلیغ میکنیم او شاشا میره و رقم 2 بختیار ایوه چند کو اکا بختیار جان تو پاس گفتم دو کاکا باید 3 تا رقم بود برو من تا کافی تا بولو بود یک هفت همه اکا بود چهار یک کل کبود یه برو نویتایی خیلی هفت یک 3 را گیفتگی بود همون کمیتر هم بود که بخون یک توخه گفتگی بود چند سامون داشت پول داشته که نه نه نداشت خوی گاش پارتفتگی نگاه کن نیوخ نمونده او خگون چی؟ بدانشه آره باش من نیست کن پچی؟ اشوک نیست باز اکا جانجون هم میکشیم ایسا رقم تمام خوش رو ختم بکن این کوه شاگیده که با حیات آورد استاد رو این آنجا گل کرد آنجا گل کرد تمام اکا جان سر 5 گل یاد میبریمش میریم رقم 2 میریم اکا دیشو رقم 3 خطای او شده اکا جان فوندا گیرون نیست ای دیسا ولی گیرون نیست دارم تا اکا جانو برا داشتی برا یا بوجه باکازی آه نبو این اکای بختیارو اکای بختیار یا امروز اکا جان رقم 1 اکای بختیارو او رقم 1 400 شما اگر آه. کنه پافتگو 400 شما اکای بختیار جان 400 موندگی اکا جان رقم زد 400 مون اکا جان رقم 1 اخته بوده اکا جان میرویم رقم 4 و 5 اکای دشو رقم 3 اکای دشو رقم 3 آوش دیگه اکا جان رقم 4 و 5 میگیریم 600 داشت اکا جان 400 بمون اکا جان انا اپای پرنسس خیر رقم 6 7100 داشته میمونه 900 رو بتون اکا جانو رقم 2 1100 داشته 1000 میمونه 1000 او تمام میره میکشیم رقمی هوی میکنم رقمی دو تویست چانسون کنش کارا چه اکا جان 100 روبله بگیری 600 اکا جان میرویم رقم ده هوی میکنیم رقم 2 21 رقم 3 20 رقم 4 رقم 4 11 خامی رایتی اوه نمیشه شده رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 اکا جانا بازی مبارش دیگه رقم 1 قطعی رقم 7 5 قطعی رقم 7 برک اکا جان ادامه برکن میدورم اکا جانو خنر گشته رست کمی دورم اکا جانو واردا کو کدام وارا میگیره بیا اکای ساعت روز رقم 4 شو برک کرده رقم 4 وارا هاز کو تمام اکا کارتر جان اینجا نمون ما را گوش کن کارتر جان اینجا نمون برا نویسنده برا نویسنده تمام می نویسیم اکا وارا اما می نویسیم و جمع تقسیم میکنم کدام وارا میدونه بنویس اکا جان جانو ما ازش میبینیم تو 57 دوباره تمام اکای سعید مراد همه اکای سعید مراد رقم 45 رقم 4 شده اکا تمام رقم 4 فرید چانسون دارم
акаҷоно ки давара медура акаҷоно 300 вара да будурем фикриш 1800 мешава. алло чигуна алло ака нафаҳмидам ака о ака ҷон гӯш дорум ака охо ака бахтиёр ту меги як шаймаҷи акай бахтиёр ҳами ана пешай баъд рақами 300 охо ака як ҳафта ҳам буд има гуфти пас бурум ака сера чи се ака дилшуда охо як холӣ буд як за 400 дорад як на паса буд ку қабулай ҳозир 1000 мондагай 1000 мондагай конта минус мекунем 900 мемона правильно охо чун чи не рафтан гите ёх ака ма тура гуфтам ама гуфти не рақам дорам абуҷа рақами 13 буд о рақами 13 дошт буд фам бромада буд та идоди 50 ма хасаб буд ку акаҷоно вара ки медора акаҷоно маъруф деяги тамом ака маъруфҷон де ихтой дия гирифтум акаҷон акаи маъруфҷон дия гирифтум акаи фарид акаи фарид як кисия мега бигӣ акаи фарид як кисия бигӣ акаи фарид як кисия ҳич кана гирифтеса соҳибу рақамо акаи бахтиёр охир оз акаи бахтиёр рақами як кисия рақамота медурӣ акаҷоним як рақами хита медуриш ака ана дигароша рафтан ги охи бич на турама бутун бухи як кисия одама 6 ки медура акаи бахтиёр рақами як тадавара будурорум акаи бахтиёр я хоя ой не бинавис ами хид ака рақами ана 6 задаги будан ка о шудаги буд правильно о шудаги буд охи о шудаги буд ака туғри ака хай акаи абдулло фукилвозуда охаму рақами тамом ака абдуллоҷон 6 дака зад ага рақами 6 дака акаҷон охаму 3 дака зада о шудаги буд правильно ака 600 рубл рақами як дака минус ким 500 рубл меша ака 6 гирифтум акаҷон 6 гирифтум акаҷон рақам тагир ака абдуллоҷон 6 гирифтагим акаҷон гирифтумш ами акаҷон як зад бу рақами чанд сом мондаги ака кавзан тамом ака рақам як да варам медурори уҷи медурориш ака 300 тамом будуроша се бачо се холия сера ки мегира акай дилшод рақам рои драгон казото акай акай фарид се таме гирим акаҷон се таме гирим акай бахтиё ма да гуфтум то хошамҷа тамо бачо ма менависим гаҷа вара карагиай ки мешай бад меша рафтем акай рақами 4 ша акай саидмурод дуровардай акай маъруф рақами дия дуровардай ана меравем акай фарид рақами 3 вардай ракетак акай фарид акай бахтиёр рақами 1 ша дуровардай рақами 6 бахду шуда акай абдулло шафида акай абдул ин якадмиш ана акай абдулло рақам шавардай тамом акаҷон бра далшитми ачаки охи сохтокун каш бами сохтум тамом бачаҳо ҳама чи тайёрай ҳама рақам аст 300 рубли акаҷон одамое ки карта надора акаҷоно ракета мекунем акаҷоно мерем гамес акай фариҷон ждат мекунем акаҷон ҳуиш мекунем
کامنتار بخون بودا تمام همین کامنتار اینجا ما خونده کامنتار میگن که بخون درماش لفاقازی همین که اخیرا نمیفهمید تو که بولو چی نستگیان وقت اکای بختیار همون 700 جمله تمام اکاجون 700 مونگا از دکتر بکنم ولی اکاجون همون مینوس خط 700 جمله همین خط 700 مونگا تمام اکای بختیار تمام بخشش کم تا خطاگی شده گرد کاوچی 57 وارا کداگی بد آرخه 5 میره جواب کرده چطور حالا کارت آشاش میره اینا بچه‌ها ببینید که چه کشیده سرچ مقصد خوش کامنتار مخلصی توی مثلا تمام اکای بختیار و تمام اکاجون بخشش مقصد ما شش میکشید اکای فرجا شش میکشیم طوری تمام تقسیمش میکنیم دو تقسیم کنیم اکاجونو اینا رقم 6 میره اکاجونو رفتیم اوش شما کادو بزنم اوشا که بدن شما اگه خفگی نشوه 1800 دوش میشه ان شاء الله اگه خفگی نشوه مقصد یک روز کاری مونای باش شما رو بفهمم یا ابزام ذات مخم یا اکاجون روزام مخم برادر شکر کورسون الله اکبر اکاجون سوکسو تو میکنم اکاون صدقه اکای بختیار جون اکای بختیار 700 موندگی در صدقه داود دیگه اکاجون اکای رقمی 4 اکای سعید مراد رقمی 4 اکاجون دوباره درو ورد اکاجون صدد میمونه 400 اکاجون صدد اکاجون میمونه اکای فرید جون اکای تک در صدقه 6 اکای فرید اکای بحریدین اکای بختیار یک درو ورگی انا اکای معروف رقمی 2 درو ورده 1700 میمونه کمونه 700 میمونه اکای فرید جون اکای فرید راکتش میکردین نگاه تمام نگاه میکنیم اکا مثل اکا تشویش کافون اینا اکای اکاجون من به تفشیشونو الان پارتوش اکاجون مقصد کافون یا بچاکوش دار کردن اکای فرید جون اکای مقصد کس من یاد چیزو کردن مقصد برادر ما میگن که خیلی یکم چیزی فکری بد نکنه اکاجون رقمی 57 دبوزی بوده رقمی 4 اکای سعید مولود رقمی 4 بوزیش درو ورده اکاجون مینوس کردیم 100 موندگی اکای معروفه 2 درو ورده 700 موندگی اکای فرید خیلی میپرته اکای بختیار 700 داره اکای عبدالله رقمی 6 درو ورده اکای عبدالله رقمی 6 درو ورده میمونه اکامونه 900 داشته میمونه 600 اکامون تمام اینجا اکامون اکا چیزا او اکای روسان جون تبگاردم او اکای فرید جون تگاردم همین سه پارت در کتاش بکنم به کافن بچو به حجدات کردم اگر مقصد وای کانادا باشی بگیر داگم کسی دیگه بتونه کجون مقصد بچو را نمونه میش حجدات نکای فرید جون بچو را میتونه حجدات میکنه اکای فرید میپارته جوش نمیکافن میشه 1800 کسی زاد اوش بدن شوا اکای فرید کجایی تو کجایی شما ده برادرو ایس پس افیر همین کمش ممکن 14 15 ساعت شما برادرو از ساعت 1 میدونیم تو ساعت 4 5 ساعت کانال پوز دادن میگیریم مقصد همه وقت دستیواز باشین همین کانال آیو تونر بروله مقصد آدمایی که آزارت بوز میکنن آدمایی که مقصد همین کار نیست و میتونیم روستی اکای فریجان تمام آشتیم بچه‌ها خاطرای 6 متر شویم رفتیم رقمی 6 کسی زد 1800 اوش بدن شما 10 رقمی 7 همین جای مکجون کجوشی دکیزی از همین جای مکجون وای شف شده گوزی میون 18 مقصد روز کم تمازش داریم دیسل ای فیلم کار رقمی 7 20 رقمی 1 22 اکل اوشا میگیم رقمش کارتاش کارت خوب میگه رقمی 2 اومد اکل فریجون اومد رقمی 22 اکل اوشا میگیم برای جزیر اکل برای نحساب کنیم کاروچ دارنش میریم رقمی 3 21 اکل فریجون دست نبوده یا رقم 22 رقمی 4 21 رقم 5
20 акаҷоно бозӣ муваррак шуд рақами 1 қатъи рақами 2 22 вара кардаган кадоми вара дуроя акаҷоно марҳамат мезанем вара медорем акаҷоно 900 рубл рақами 3 меравем рақами акаҷоно ҳама 900 будура агар 5400 оши бадал мешавад мақсад кӣ медонад чӣ мешавад чӣ намешавад ку акаҷоно менависам акаҷоно акаи барадоро шерпаланго кадоме ки вара медурояд акаҷоно тақсименем намешавад акаҷоно хутон маслиҳат кунед кадоме ки вара дуромада 900 биё вара будуре мақсад ҷои кафондан шавад агар одамое ки мақсад вара надоранд шумо байни худо як кадом маслиҳат кунед 1300 мепартом абдулло 1300 мепартоем чӣ хел ман нафаҳмидам ака гаптарост ака не ҳеҷ насаги нест ака абдулматин як кабирам калимаш насаги акаҷон гаптароси хушу нафаҳмидам акаҷон чӣ гуфтеси 1300 мепартом ака абдуллатиф каномиш ака абдуллатиф ака абдулло 600 дори акаҷон 900 агар буду 1300 мепартои агар мешавад ду рақам биги 6 ҳафта Personaki 1 minut, 2 minuta, уже 2 minut гузашт. Надроян. Тамом. Баъни хишмон ҳам одамдар рақамдора бо ки ана паб мекунед ё ки бикашем. Ака ду акай маъруфа. Ду акай маъруфа биги дига чара қатиде. Ду акай маъруфа акаҷон, акай бахтор ду акай маъруфа. Акаҷоно ҳамин ягон 30 секунда ки дига ждат мекунед ягон кас дуромад надуромад ё байни ҳартон биге тақсим бигирем ҳартон мекашем. Чӣ хеле маъқултон бошад. акай маъруф акай бахтиёр мега тақсимш мекунем вараи 300 рубла буд 1800 900 рубли то мерасад агар вариш кунем акай маъруфҷон ягон кас ҷавоб ата ака мегирем мекашем байни ҳартон папка тамом акаҷоно 900 шушар рафтани ба 900 оштон шавад акаҷоно рақами 3 меравем тамом акай бахтор акай маъруфҷон тамом бараш чанд шуд як бараш чанд шуд 22 ишам 22 рақам чанд як ай мерем агани акаҷон адим инҷа шеф ма назорат мекунад акаҷон сайнем таре акаҷон агон камри агон чӣ боша кай бахши уже акаҷон айз пас ҳамин канал пашти бигем 24 соата шуда гайда ҳамин мумкин агон 2-3 соат мешреса боша акай перевод от абдул акаҷон акай бахтиёр акаҷон барои байни хушон акаҷон пап кардан акай и кадои мана нав сум партом мафаҳмидам кия ака менависа оз акай бахтиёрҷон исобот мекунам акай бахтиёрҷон исобот мекунам картияро гашам акай абдуллатиф қурбонзода медонам партовси акаҷон ё гуфтам байни шумо паби қаҷдат кардем дертарак шуд пул тақаррӯз мемонам ягон пул тамом ягон вараи серӯзитар бошад акаҷон мо медонам то акаҷон мешавад акай абдуллатиф паскун дар 900 рубла дуромаданӣ буд ки ака устед накард хела акаҷон пурсидем хела пурсидем акаҷон рақами 5 пас шуд рақами 5 пасай 4 охирон кун тамом рақами 5 кадом мегирам марҳамат кун акаҷоно рақами 5 ҳолия мақсад на часпем пауза накунем бидавем вақти бидавем бо вақт одам хуш мешад бозиам мефурашад акаҷоно каси биё акаҷоно менависе ози соҳтото мекунем акай бахтиёр 900 добавитин мекунам мемона 1000 рақами яка мегирем мемона 1500 акаҷон 1500 акай ҳамином саотмурод рақами 5 пас карда 4 шамонда ошидем акаҷонҷон 5 ки мегирам бачаҳо 5 акаҷоно 5 короче акай абдуллатиф рақами 6 7 короче акаҷон хеле пул партофсиян
خیلی پول پارتوفتی است. ما کجا پول تمام اومدک نیومدک میگم تا 1300 اکجون جان اومده 600 داشت میمونه 1900 در رقم میگیری میمونه 1700 اکجون 1700 دست مو داره اکجون 1700 اکی معروف 100 داشتی با 900 دیگه خطی اکا پاپ کردی میمونه 1600 میمونه 1500 اکجون 1500 دوری چه خاطر اکجون از من میخوام بختیار اکای سو 5 ما تمام اکای بختیار جان 1400 دوری 5 اخته اکجون جان کارو یک 5 اکجون جان اخته بریم تمام میکشیم به اگه 20 او شوا کسی رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 اوپا 22 اوشا کارتا بهتر اومده دیگه رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 20 اکجونو بو وراش اگر اکجونو بیت رقم می نبا نفهمیدم رقم 4 قطع رقم 7 اون اکجونو وارا اگر اکجونو وارا درو میدونیم رقم 5 میکشیم شا اما اکو دامو اکجونو وارا درو اکجونو نمیتونم صافشون اکجونو وارا درو جو اکابو صاف اکای عبدال کامو آدم اکای عبداللطیف وارا دامو درو اکجون جو مکامو تو نمیدونی اکجون جونو آدمایی که دوارن بختور 5 مارگی تمام اکجون باز یه میتونم فهمم چی نه بو نام نیست اینا 5 مارگی وای هم بوزی داد 5 گرفتگی چه آها او میتونه نویس خوب اکجون اکجون جونو سیصدی اول سیصدی اکجون جون سیصدی تمام اکجون جون باز به پارتیمون توغری اکای بختیار جون همین جمله توغری اکجون کالا چه اکجون جون وارا شد رقم 4 رقم 7 اکجون وارا درو اکای بختیار رقم 1 شوارا درو واردا میمونه 1100 1100 روی بکنیم میمونه 100 اکرش میتونه زیبا خیرش کنیم را بگو با 1100 حالا چی اکای معروف دیگه تمام اکای معروف جون دا اختار کجون اکای معروف جون رقمش درو وارده گابد شیر پلا اکای معروف اکای معروف گرفتم اکجونا اکای معروف گرفتیم رقم دیشا با میرم اکای ششگی اکای عبدال ششگ گرفتم باز که اکجونا ببینیم شش خطا شش تا بگیرم اکجونا اکای عبداللطیف 6 تا اکجون دوارا میدرونم 6 تا دوارا میدرونم اکای اکجونا رقم 35 خالی مونده 35 اکجونا که میگیره 300 بگیریم برای 1800 شب بکافل میشه نه شب بگیریم بشورم شاکجون برا اکای بختیار 3 مدگی گیر مرا تمام اکای بختیار 3 اکجون اخرت میشود یک 3 درو ورگی اکجون میمونه اکجون 900 اکای بختیار جون 900 مون اکجون 5 بچه‌ها یک از 5 گیره 1800 میره سرگیری تو 1000 شده جی روش کنفوسی هم گیری یک سگیر تمام اکجون جونو کارتر هم میشوره اکجونو علاقه 5 میره نه تمام اکای بختیار جون 900 پریبود میشه اکجون جون دا ها اکای بختیار میره میکشیم بختیار 900 پریبود تمام ما 1000 روی کردم 1400 ها
مطلوب بکنی. تو چند سال شدی؟ دا علاقه 5 میره مذاکره جونو همین اکای بختیو و کارتات پریود کردن چند سال داشته کجا جون اوز میره و کشیدم بیازی نه سپسیفیک رفتن همون اکای بختیو جون 100 قرضور میشه کجا جون 100 نه 1400 داشت کجا جون اکای بختیو جون به صعود میکنه کجا جون اینجا دیدن در کار شانس داشتی دو کارت رو وارد کجا جون تمام میرم رقم 5 میرم کجا جون رقم 4 و 7 کابه رقم 5 میرم اکای بختیو شیطانان باز اکای کارت را یا میریم مخم خدایا بعد 5 میریم دکم میشه بعد 5 تمام اکای بختیو جون 1400 دو شرکت دو کارت رو وارد کجا 600 میشه 800 بول میمونه کجا جون هوز در کارت خود کجا 2000 بول میگذره اول نه اندکتر میره اگر رفتن میگم درخت نرفتن تا وقت میگیم وای سامی پارتیدا الا کی میره اکای بختیو را گرفتیم اکای معروف جون رقم 2 تا درو وارد 1500 داشت میمونه 1300 کجا 1200 تو کجا بخشش 1000 اکای عبداللطیف رقم 6 درو وارد اکای مو میمونه 1400 داشت 1700 داشت 1400 اکای مو میمونه اکای بختیو را 3 درو وارد اکای عبدالله 47 رقمی بلا ختم یک هزی میتونش مرا بادم بگیر آخه 5 تا بازی نبود کو تا بازی 4 و 7 1 2 3 ایسا بچه‌ها میکشم رقم 5 تا بازی نبود این 5 یگان کسا میگه ویکش 1800 شبکه جونو اکجون جونو همین 5 یگان کسا میگه 1800 شد حال بزنه اوش میشواتون کاش نزدم اکاتون تمام اکای بختیو جون بکشیمشان بگیره پارتوشو میمونه اینجا زبیربان که ما تمام رفتن اکای بختیو جون رفت تک کجا 200 رو رسکا راکت که دا کان ساتکا راکت میکنه کجا جون میکفونیش کام تاگ میمونه اوز رفت اکای بختیو جون روزی میره همین رقم 5 هیچ کنه گیری رقم 4 کار 5 کوی باشه رقم 6 میره مگه کجا میره مگه کجا رقم 6 همین 6 هست او 1 2 3 4 6 7 تمام اکجون میکشم رقم 3 کاش دو بگیره او شوا رقم 6 توی بخوام دکتر رویکا تمام یه سه تا این که میمونه میشه اکجون جونو اکی سوفتو این اسپریس کنیم تمام اکای برجون 200 مود همه پارت اکجون جون پارت در کام صدقه اکای بختیو جون اکای معروف ایسول کادو 1500 و 1200 مون اکجون جون اکای عبداللطیف اکجون جون 1700 و 1400 مون اکجون جون انا 4 و 7 در برابر بود 5 خلی های اکای بختیو رسوف او باز کو اکجون جون ببینیم چه خالی نه اکجون جون کارتا کشیدیم اکجون جون کام تراک دیر کردی رقم 5 گرفتنی بودی اکاو چی میگه رقم خیلی باشه اوزی بدو کارتا دارم نظر اکجون جون اک پارتوشم با بوکشوشا اکجون جون های میره مگه اکجون جون رقم چو اوشا کس میزنه رفت اکجون رقم 6 21 بعد نیومدای رقم 7 22 اینا بعد نیومدای رقمی تمام رقم 1
رقم 1 20 او شارمانیا رقم 2 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 بچه‌ها بود رقم 7 اکا با 22 زده اکا او شما میگیم اکا عبدالمتی او شما تا میگیم اکا جوجا اکای بختیار جان 200 هم قای میکردی این سه تکی دیجا اونده بود اکا عبدالمتی بختیار اکای بختیار جان پافتوری اکای بختیار رقم 7 رقم 1 بریم اکای بختیار جان پافتوری پافتور باشه اکا جان بگوله باشه رقم تا درگاه کردیم اکا جان 200 تا اکا جان اکای بختیار جان تا اتوید میتونی اکا جان اکای بختیار جان اکای بختیار جان جواب نده دیگه اکای کدوی اکای بختیار 500 رو بودم اکا جان جان پافتور باشه کارتا اکا جان جان میرم اینا رفتم بی تمام رفتم اکا جان رقم 1 میکشیم حالا اکا جان جان سو میکنیم اکای بختیار جان 500 اومد رقم 1 5 اکای بختیار میگه اکا جان جان 3 ایت دوباره بوده که 5 اکا جان اکای بختیار جان خوز میریم اکا رفتیم سوک توکنی اکای سا همین نمیدونم اکای شما خونده نمیتونم اکا جان خفه نشه رقم 4 رقم 4 او اکا رقم 4 مخولی اکی میگه اکای گلام جان رقم 4 مخولی میگه اکا جان رقم 4 مخولی اکا جان یک سکه بختیوره تمام گرفته تمام اکای گلام تمام اکا جان جان رقم 4 اخته اکا جان جان اکای تا اکا جان جان دائم نمرو رقم 4 اکای گلام جان اکای معروف مادا اکای معروف جان کام تا در خاطر رقم خلوص دوز میویم اکا اکای معروف دورا دور اخشا میدونم اکای معروف دو دورا اکای بختیار که سه ای ما اکای بختیار که سه اخته پراوینا تمام یک سه اکای اخته 500 روی کد اکا جان 200 موندگی بود 100 دیگه بمونه اکا جان یک سه اکا جان میمونه 100 کشتگی مخی کشتگی دهو کشت یک سه 100 میمونه اکا جان 4 پارت اکا جان رقم 4 راکت اکا جان اکای عبداللطیف جان 6 7 اکا جان اخته 1400 داشت اکا جان میمونه 1200 اکا جان 200 میمونه اکای معروف جان 2 اخیدت بود میمونه 1200 ای بخشش اکا جانو رقم 7 رقم 7 اکا زی اکای رقم 7 زدگی بود وارا اکای عبدال جو عیدون برو مد وارا تایسو کم اکا جان جان پلوسی میکنیم 1500 اکای گلام 500 رو پافتاری 400 میمونه برد دانشی تمام 2700 اکا دورا اکای غلام چند پارت تاک اکای غلام اومده کل 500 پارت تاک اکا جان جان میمونه 400 اکا جان جان انا اکی میرویم رقمی 1 3 هست رقمی 4 هست رقمی 6 7 هست رقمی 2 اکا جان جان رقم 5 من خولی بوده رقم 5 رقم بگیریم اکا جانو رقم 5 نه رقم او رقم 5 خوله رقم 5 کی میگیره اکا جانو رقم 5 اکا غلام بگیره رقم 5 نه اکای بختیار جان دیگه اگه اون شاید نبرماده
акай ғуломҷон 5 акаҷонҷон гирифтум та акаҷонҷон 5 гирифтум 300 акаҷонҷон мерем акаҷонро карта мекашем акай бахтиёр ма тура нафаҳмидам ман нав тура гуфтум ки акай бахтиёр як 5 айтия гуфтин як 3 амада биги акай бахтиёр боз меги як 5 амада биги 5 амада биги охи ман ҷо пурсидум таба гуфти ки як кисе бо ман ҳозир комментаре бола бухум шарта бурам бамҷа биём акаҷонҷон тамом рафтем мекушоем дар рақами сафқа рақами 1 10 рақами 2 рақами 2 ра мекушем акаҷонҷоно рақами 2 10 рақами 3 рақами 3 ош шава 22 рақами 4 рақами 4 12 рақами 5 рақами 5 10 рақами 6 ҳамин нагиртагӣ хуб нашуд рақами 6 10 рақами 7 опа акаҷоно ки валадора медорем рақами 7 рақами 22 рақами 7 22 гуфтум ин акаҷонҷоно рақами 7 22 акаи валадородоро 7 3 вара када акаҷоно медорем вара 300 кадоме ки вара дашгани дора марҳама медавем акаҷоно акаҷоно бухум кутум я чиз заф о рақами 4 мекашем акаҷонҷоно акаи варадуром акаи варадуром акаи варадуром акаи варадуром хай нагуфтем фромӯш кардам худ дидем ку тамом акаи ғуломҷон медорем този акаҷон вара шидагиай 7 4 акаи ғуломҷон 300 дори рақамта да вара медорем акаҷон акаи ғуломҷон 5 ҳамека вара медорем тамом акаи ғуломҷон 5 акаҷон да вара бачаи варадуро акаи бахтиёр юсуф 3 айма ку айма охир акаҷонҷон ман нагуфтам ки 3 айти нест 3 айтия акаҷон як кисе айтия акаи эҳсон бахт 400 рафт брат салом алейкум алейкум салом бачаоча боз мебинем акаҷонҷон чӣ омада чӣ наомада акаҷонҷон 400 омада акаҷонҷон акаи бахтиёрҷон 400 омадай тамом акаи бахтиёрҷон 400 омадай короче картата медурори не эҳсон бахтиёр ва дигар касе эҳсон бахтиёраи акаи эҳсонҷон ҳозир ям так месем карта вай мекунем тон бачаи вара будуро ина картошон вара надуроваресан акаи эҳсонҷон вара будурорум акаи дуровардам акаи 5 да вараяй рақами 1 рақами 2 рақами 6 рақами 4 соҳибу акаи маъруф дия гир акаи маъруфҷон дия гирифтум акаи маъруфҷон дия гирифтум акаи маъруфҷон дия гирифтум бахтиёр юсупов хуштухон дестам акаҷон бахтиёр акаҷон акаи эҳсон бахталиев буда акаҷонҷон рақами 4 мекашем шо акаи бахтиёр юсуфзода як мара акаи якта вара медурорум тамом ки як вара боша акаҷонҷон ракета мекунида агар якта вара будурорум акаҷонҷон якта вара будурорум акаи бахтиёр ҳо буянид ма якта бутам акаҷон як мара найсага тамом акаҷонҷон тамом акаи бахтиёрҷон фурӯштаҷон 200 гамада форме тагани акаҷон худуд рақами 6 4 соҳибош 6 4 намегира соҳибош олимҷон акаҷон ҳозир ям месем ки мақсад я соҳибу дура акаи абдулатифҷон 6 та намегира акаҷон немҷун нависаги ки ман 6 худум акаи абдулатифҷон я бор бунавис ками 6 намедурори акаҷон акаҷонҷон акаи абдулатифҷон рақами 4 ам холе акаҷонҷон рақами 4 4 4 4 هیچ کار آخه هم آدمی که من دمیسته که مثلا که بارا هسته آخه بیا کجا خود سوی عبداللطیف قربانزاده 6 خدمت تمام کجا من اختش داشتم که گپ تبوگی مقصدجو پرابلم نشوه اتا روز می‌نویسیم تا چورا میگیرم اکاجون دکای اکای اولی جون چورا بتون تا
Ака олин чора бутум та. Ака жорес кабинайс бу карта букашем мақсад ракеташ кун. О, тамом ака ҷон, ака олин ҷон ракеташ ака ҷон. Базоро чон кутесай хушухон. Ака ҷон ҳанӯз хонда метунам мухман мактаб дар калдош хонам. ما آخه کجا خونده بتونستیم میرفتیم دفتر رسیده میشتیم депутат میشدیم آخه بریم میکشیم رقم 4 میلیون کجا جنوب های اولینجان چند سال گذار آخه اولینجان چند سال گذاروندی بنویسه کجا برنامه که ما خون ببینیم اینجا نام شد کنید برای کوز نرمده نگوشی کسی میزنه 1800 ошакиш шавад ҷуноб оши бадан шавад чиста шири модараш ҳалол меравем Акай олимҷон ракеташ какаҷон расани вақт бояд дар пауза накунем рақами 4 меем акаҷоно ҳамон акаҷоно ҳисобкитоб мекунем акай оз мепартумад дусад кашку бин чӣ мешавад каш мо мардем акаҷон я ҳама марда моя мардаки хаки бо парте буд дига хелба дер акаҷон мақсад чи хелай мо нагуфтем ки акаҷон ҷон акаҷон акай маъруфҷон дуровардаги акай вара дуроварда акай гулломҷон 5 авара дуроварда акаҷон ошидем акаҷон акай маъруф рақами душа дуроварда акай маъруф рақами душа дуроварда 1300 дош мемона 800 рубл шакамона 800 рублш акай абдуллатифҷон инаҳа рақами 6 дуроварда акай мо 2700 акай мо мемона 2400 шакамона 2400 мемона акай олимҷон чӣ акай олимҷон 300 шомадаги рақами 4 ахта акаҷонҷон ошидем акаҷонҷон мерем айдавои қартакашӣ акай бахтиёрҷон наку тамом акаҷонҷон мо сухани марда иншоалло бовар мекунем чунки моҳо мард ҳастем хуб шоишмудам баъд рақами 4 мекушоем рақами 4 20 рақами баъд омадаги нестай рақами 5 11 рақами 6 оҳо 22 23 6 11 23 бахшиш акаҷоно 23 рақами 7 рақами 7 вай охи ҳамин 22 23 кун ҳар яке дар вақти разиса мешавад шеф ош шавад 31 рақами 7 рақами 1 20 рақами 2 20 рақами 3 21 акао бурди рақами акай нашо дига телефон гапона мегирад рақами 7 акаҷона ошава мегем ба рақами 31 ба шоти 31 зада мерем ошава акара мегем мерем далши акай бахтиёрҷон бозида давом метӣ ракета какаҷонҷон далши бурем акаҷон рақами 7 акай
لطیف جون رقم چند خوره اثر دست باز میبینیم آقا جون وقت میبینیم باز اکای بختیار میدرو یکی ست هم میدرو یکی احسان و یکی بختیار آقا جون دوست هم کلکم او تا آماده که بختیار پانسه دیگه آمد اکا جون آمد صد اکا جون آمد پاستور اکا جون آمشه نه تمام اکا جون خطا 18 داشتن که بیاید بکشیم بریم مثلا کارگو بود دو کارت دیگه میگه صدش من اکا جون آزمی سوکتور شما که برگام جویی باش نیست رقمی یک میرویم اکی اسم بزرگ در رقم نیست آز میبینم اکی اسم جون آز خولی میشم اکا جون در منطقه توقع میکنم اکا جون خولی شما میگیم در خدمتیم تمام رفتیم اکا جون ایسا اکتوش میکنیم اکای بختیار 500 پارتوفتی بود 200 قرضدار بود 100 میلیون در رقم یک کسی اختای 100 دلار اکا جون اکای غلام آشتگی انا ها رقم 4 و 5 خولی اکای غلام جون 4 و 5 تا میدونی 5 اکای غلام جون تمام 5 که بود اکا جون اکا که 4 خولی میشوه رقم 4 اکای احسان جون 4 تا 4 بود تازه خبر مگم دیدم اکای رقم 4 خولی رقم 4 اکای احسان جون 4 درون تا اکای عبد لطیف جون اکای نو تا کام تا قینش وقت گرفتم بخشیده 6 7 اکای اکا جون رقم 7 اکا جون زاد 1000 چند داشت یک نیم هزار بگیر اما رقم درو مده اوه اوه اما رقم درو مده اوه اوه یا نظر کن وای رفتن این نظر ممکن اولی سوچ کنم اکای عبداللطیف جون او شما میگه رقم 700 بود 2400 داشت اکا جون اون 2400 پلوس 1500 اکا اولی جو رقم دارن اکا اولی جو رقم دارن همون چور اکای اولی جو داته اکای اولی اوز اکا جون اکا قطی مگام سای ما اکا جون 1000 برای 1800 1800 هم درو مدام 1800 اکای عبداللطیف جون میمونه تا در اکانت صفقه 4200 در کارتات میدروه 670 میمونه 4000 او اکا جون او اکای معروف رقم دی میبره 800 داشت اکا جون میمونه اکا جون ما 700 خولی اکای اولیم جون بازی میکنه اکا چورا گیری تکای اوز مینایسم اکا جون راکت اکا جون اکای اولیم جون چورا راکت هم میکنی اکای اولیم جون دا اکا جون بعد دیدیم اوچات خطی اکا جون اکای اولیم جون با کدوم رو نوره چند ساله که اکا جون اکای اولیم جون این چند سال دیگه 300 تومن دیگه تا 500 ببینیم چند تومن دیگه اکای اولیم جون کوچ اکای بیروجون علیک سلام شما اکای بیروجون این چند سال دیگه هوای از چی تمام هوای اخی 2 میلیون پیش اومده اکای 2 میلیون پیش بازارش نه اولیم اکای اولیم جون می راکتش میکنه اکای جون 3 ما پارتوفتم تمام اگلون جون میکشوش اکای جون ای رقم میاد من او شوا اکای جون کدو میذار دوش یک دسوز اکای اولیم پارتو سه هم کم دار تو رقم میره 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 من رقم 4 الو کوچی رقم 4 21 رقم 5 اکا گوشو دارم رقم 5 20 اکا عبداللطیف بین چند اکا 499 4000 او داد رقم 6
رقم 6 پس یک 11 رقم 7 باز همین بازی اکا بازی 22 برادرسی تمام همین رو دفعه ما کشور از روزا اگر جناب بخش میکنم کارت چیز رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 بچه ها برد رقم اونا شد که گریتش نمیتونم برد رقم 7 اگر جناب 22 اگر آش شما میگیم با زن کارتش با همه کرد باز رویش نکرد آش شما میگیم اگر با رقم 1 میرویم تمام میرویم بچه ها تو پاوز داشتم میکنیم اگر جناب زن میکنم اشکال دیدی چی بود؟ چی؟ اکا اولینجا گفته که ما حوز میپارتم میپارتو؟ پافتگی نبود حوز میپارتم اینجا بیا کجا جون؟ نه پارتو اکا 300 اینجا بیادم با نام همون آدمی که گفت فهمید اکا اینها با همون نام همون آدمی که گفت اکای آزی هم تای بچه اکو آز بی رفتن گیته آز بی نگاه که عزیز با نام که همون آدمی گفت اینها ابنایی چکن تمام برادر میگه نو شنایست که غلوم چمی زیر با کده باشه بچه غلوم انا رقم 5 نه اکا غلوم آدم آدم او کارتا پارتو بچه اکو میرویم اکای فیده سوری رقم 5 اکا غلوم رقم 5 رقم 4 اکا اولینجون عدل رقم 5 اکا اولینجون رقم 5 ایتیکو پافتگی اوکی این رقم 5 اکا اولینجون عدل نبود هی ayı oldu بگو شو کارش اقتصادی دارم تمام برات من صبح نکنم ای خدا شکر کو شاگرده که با هر کدی اخیر خود کدی سیاه خاطر شفل آره پاردو تصمیمش نمیکنم بابا اکا قبول اکا جو بنای شفالان اکا نوی سکر باید خوب اکا نوی سکر جو باید بچه ها میرویم سکتو تمام ایسا کنیم اکا جانو اکای غلام جان 5 ایسا اکای بختیار کنیم اکای بختیار چند بکشه خودوی چندم دو گفت اکای بختیار اکا گیر سیرا پروسا کتی اکاسون تمام سیرا پروسا چی گفت سیرا میتیم اکا اوسه کی میگیره او شیده اکا سه خولی اکای غلام جان 200 دلار اکا جان جان پای رقم میگیریم 100 میمونه اکا رقم 5 اکای اوش نگیر چی 200 دلار 300 پارتوفتگی های آی نه بچه همه اکا کتگه کی پارت افتن کنی اوخی اینه هم شایی اکا کاروچی 100 دیگر دون اکا جان جان رقم 5 همه دوریم 100 دیگر اکای اولیو جان 300 پارتوفتی دو کمبوزیت میمونه 100 دیگر اکا جان جان اکای عبدال لطیف جان 4000 شروع کردی 4000 شروع کرده باشی 600 دیگر نه رقم 700 بود اکا جان رقم 6 7 شما گیره میمونه 400 دیگرش اکا 400 دورا اکای معروف رقم 2 شما دوریم اکای معروف رقم 2 شما دوریم 700 داشته میمونه 600 شکمونه تمام اما اکا جان رقم 3 خولی های وقتی روز فوسیرا برات سوم برات نپارتو مانتا جوی نمیشه احسان اکا احسان چند تا پارتوفتی اکا احسان ما تروز دابوز نگیرتم اکا احسان جون بیا اکا احسان جون خولی سه بگیرم بود اکا احسان اکا جون سه خولی های
Akajon jon سه خوله احسان توش کنم Akajon jon سه خوله سه بگیرم سه Aka سه بگیرم بچه‌ها سه خوله کی میگیره سه بگیره بوزا دوام میتونم Akajon جونو احسان بختیار شد Akao مالگیر میگم بهروز اکا احسان مالگی تاو احسان 300 بمونه Akajon جون میره من رقم یک کس بزنه او شوا رقم یک 20 رقم دو رقم دو 20 رقم سه رقم سه 10 رقم چهار رقم چهار 20 رقم پنج رقم پنج 21 رقم شش رقم شش 11 رقم هفت ای بلا هفت 20 اکا بود بازی رقمی 50 اکا تمرین میکنیم با 21 زد اکای مو اوپا با ما بولگا خود میبینیم که اون خطاگی نشه اوپا تو گل Akajon جون میریم رقمی 6 اکا تمرین میکنیم رقم 5 زد اکای عبداللطیف جان سلامت باشه زنده باشی خیلی بازی کنه از اکای عبداللطیف جان ما پول دور Akajon تمام اکای اولیمزود Akajon پافتور تمام پرابلم من Akajon پافتور میکنم Akajon اکای بختیار Akajon اکای رقم یک خوله اکای بختیار جان میدونش Akajon اکای بختیار جان پوشید بود Akajon رقم یک خولیش دیگه بچه‌ها اکای تمام اکای بختیار دمیجه یک رقم یک فداکار میکنیم دو Akajon اکای بختیار جان یه گوشه بنویس اصلا خیلی Akajon خودم بولی کردی شیرپلنگ تمام اکای بختیار جان نمی رقم یک اختار دوز اکای اولی جان بازار و بدی اکای نزنه بدی میگیره مقصد اخیر میتیم ولی که اکای خیلی بازی کرده اتنا تیمی رقم 6 میریم Akajon خیلی بازی کرده نه بازیگر نه اکا دهم وارود دهم وارود دور باز میدونی سیاز خرطور شدی вже 4000 خرطور ما مایسان خرطور شدیم اکا بگی سوما گم کردم اوخی دور رفتن اکا از اوخی خوب کلون کی با حیوانات استاد تمام ایسوکتو میکنم Akajon سر پر وایرون میکنم استاد Короче, акай Гуломҷон рақами 5 дро. Короче, рақами зад Akajon муборак шава мегум. Короче, мемона Akajon 600 доштим мемона 600 Akajon. Акай Олимҷон рақами 4 дроварагӣ буди Akajon 4 медрони 100 дори омеш Akajon. Акай Эҳсон рақами 3 медрони 200 дошти 300 дошти 200 мемона Akajon ҷон. Акай Абдуллатиф ҷон 400 дори Akajon ҷон 6-7 медорем Akajon мемона 200 ака. Маъруф рақами 2 600 дори Akajon мемона 500 ака. тамом мехезем меравем кучика хабар меша каси мезанад ош шаваша Олимҷон ба тамом акай Олимҷон баъди як ахта кучи меша намеша агар рақами 6 20 рақами 7 рақами 7 20 рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 21 рақами 3 рақами 3 11 рақами 4 рақами 4 епа 22 рақами 5
کسی که میوش شکن میوش 12 بچه ها بود رقمی دیگه دست نمیدونه رقمی 4 اکا تبریک میکنیم اکا با 22 زده میریم دارشه رقمی 5 اکا بختیار جان خوش آمد اکا جان اکا علیم جان بازار رو یک بگیریم تکا گفتگی تجربه یک بگیریم اکا اختیار جان گوله اکا جان پناه اختم با خدا میگابون اکا جان خوبای خوش فقط موندوی کو انشالله فقط در آخر اکا علیم جان بازار رو رقم یک بگیریم بودیم تمام اکا جان رقم یک هم اختر اکا جان خواهتون ما همینجا دستیم اکا جان بریم و رقم 5 میکشم اکا جان رفتیم که چی که خبر میشه میریم میدونیم کارتر بیاگم 20 اکا جان بیاگم 20 بیاگم 20 جان کارتر میدونیم که مقصد ایسوکتو میکنیم اکای غلام جان اکای غلام جان رقم 5 درو وارگی اکا جان 600 اکا میمونه 200 میمونه اکا جان اکای عبدال جان 200 اکا جان او شدم اکا جان 67 درو اکای معروف 500 اکا جان 2 درو اکا جان 400 اکا میرم کسی میزنه اوشا رفت اکا جان رقم 5 10 رقم 6 11 رقم 7 اوه نرد بینم رقم 7 31 نرمال اومده اکا که بینیم میون ایره چی میشکسته بوشا گره تکای بیروجان خودش هم بگیم تکا جون رقم 1 10 رقم 2 10 رقم 3 10 11 اکا جون بخشیش تو زونه 11 بخش کن رقم 4 12 بچه ها بود رقم 7 اکای عبداللطیف جان تبریک میکنیم اکا با 31 زده او شرامگی میره و رقم 1 میکشیم میرویم اکا جانو اکا جانو استوب میکنه میدمونیمش گرمه تک اکای معروف 2 گولی کن گرمه تکای معروف جان 2 گول میکنه اکا تمام اکای علیم جان پاختور یک 4 اختر اکای علیم جان نیکوب با اکای علیم جان یک 4 اختر گرمه تمام اکای معروف گول میکنه کارتشا بگو چی میمونیم دوتا میکنیمش کارترا تمام اکای معروف 2 اختر بود رقم 1 میریم 7 زد تمام اکا جانوی سوکتو میکنیم اکای غلام جان 500 اکا میمونه اکا جان 5 400 اکا جان میمونه انا اکای علیم جان یک 4 میداره 400 اکا جان 200 میمونه اکا جان اکای احسان 3 میداره او میشه اکا جان اگر بازی کردن باشه اکا رکتا اکا جان
Акай Абдуллатифҷон рақами 7 дакаҷон задак дарака садқа оги будӣ бо гирифтак 600 ка бо 400 дигар мемона 6-7 медуру акаҷон 400 мон. Акай Маъруф 400 дош акаҷон 300 мемона акаҷон. Меравем ку бозӣ мекунем чӣ гапе хабар мешавад. Тамом рафтем. Рақами 1 11 рақами 2 рақами 2 ай се мешава бадаида 10 рақами 3 рақами 3 ва 30 акара ошара мегем карташ картаи беҳтара мега ки миёнида чӣ мешкасашон но маълум. Рақами 4 21 рақами 5 рақами 5 22 рақами 6 рақами 6 22 рақами 7 рақами 7 боша ай наради рақами 7 30 акаҷоно бозӣ вара шуд акаҷон қати 4 акаҷон вара кардаги ба ситаи марҳамат дар рақами 4 мекашем акои варадуро марҳамат вара медурем акои варадуро марҳамат вара медурем варадуро вара медурем акаҷоно вара шуд вара 4 7 вара кард акаҷоно вара тамом акаҷон 5 вара акаи ғуломҷон тамом 5 вара акаи Маъруф диагир акаи Маъруфҷон 2 вара акаи Маъруф 2 вара аба 4 рақами 164 холия соҳибои картаи ҳаракат мекунем мегирем 300,800 мешавад аста ягон варадуро акаи Беҳрӯз холӣ шава гир гуфти брат вара намедорад акаҷон 300 намедорад акаи Маъруф акаи Беҳрӯз акаҷоно Олимҷон 4 гир ҳозир акаи Олимҷон 4 ай хеле тамом 4 мабарам соҳибоша бинум ки акаҷон 6 акаи Абдуллатиф 6 рақамта намедурад акаҷон 4 ай акаи Олимҷон худаш будай ҳозир акаҷона 4 та мегирам ку 6 та биягам ҷавоната 6 та мегирам акаи Олимҷон 1-4 пас якта пас кунам акаҷон ҳозир акаҷон карта вараш дага ака карташ дага акаҷон 1-4 барата пас тамом не 1 пас дава тамом ака 4 акаи Олимҷон 1-4 як пас бошад 4 медурем тамом акаҷон тамом акаҷон ҳеҷ ка наёмад рости акаҷон тамом медурем рақами ҳисобкитоб мекунем 1-6 мон холия кадом Олимҷон ака бо бозор шашагир ака ба ҷои 1-6 биё тамом як паса 6 та мегирем ҳамихе акаҷон тамом акаи Беҳрӯз 1 вара рафтем акаи Олимҷон 4 Олимҷон ака 4-6 да вара дуровардӣ акаи Беҳрӯз 1 да вара дуроварда акаи Олимҷон ҳо тамом акаи Олимҷон 200 дора акаҷон ракета мекунад акаҷон ҷон ракета ака 400 дига дар акам садқа тамом мекашем мерем ҳамин 6 тамом ҳама гир кан тамом акаҷон 1800 мерем акаҷоно тамом ай рақами меравем бахшиш ҳозир мебинем я шаш хидм
که عبداللطیف جان مرد من فرود کردن نگفت اکا جان خیلی شش خرد باشو شش خرد اکا اولیم جان شش همینوس میکنیم تا اکا جان یک سوی بوش اومده اکا جان شش سوی بوش میگفته که ما گفتگیم بخشیش اکا عبداللطیف اکا اولیم جان چوک تو رایخته اکا اولیم جان تو قد چو رایخته شش سوی بوش گرفتگی های اکا اولیم جان گوش کنی سر باشی بنوید اکا جان короче 4 و 7 вара кардага якум 4 вара кардага мерем яками 5 кадоме ки мақсад пулош шуна мераса ракета мекака оли ҷон ракета мекини 100 рубл ракета мекина каҷон ҷо карта ро вараги 100 рубл ракета 100 рубл карта ро ракеташ мекини тамом акаҷон ро мебинем шад омад ҷон ва тамом тугра акаҷон ака оли ҷон шаш асои бигири як чори хола акаҷон ҷон шаш асои биш мегам ман сабуд ман аздам бахша акаҷон ҷон шаш ака далбой вара медурам кам тарак ман аҳамият шададум я ака мегам асам ахадум табдум чӣ хена гира ака оли ҷон фақат 4 ахта акаҷон фақат 4 ахта тақсимш мекунем акаҷон ина рақами 5 мерем акаҷон рақами 4 ро як вара кадабуд мерем ҳисоб китоб мекунем ако боз инҷа ки мебинем каме ака короче боз акаҷонҷон ҳамитамам ака оимҷон тоқа 6 ахта тоқа 4 ахта акаҷонҷон бугум та тамом акаҷонҷон карта пул домадаги акаҷон кизан зисай я ҳаминтай акаҷонҷоно лава акаҷон тамом ака оимҷон ту акаи ва ихти абдуллатиф ихти акаҷоно тамом акаҷон 6 ахта тамом тугра бахш акаҷон хоб бозӣ мекунем ака тамом бачаҳако меравем акаи ғуломҷон 4 вара кардага акаи ғуломҷон рақами 5 шаdur овардай мемунаша акамуна 100 рублш 100 рублш акамуна мемуна акаи олимҷон 400 партофта 200 дош 600 300ш мекамуна 300ш мемуна акамуна рақами 4 дуроварагиай тамом акаи олимҷон акаи беҳрӯз акаҷон ракета накарди акаҷон рақами акаи беҳрӯз не акаи беҳрӯзҷон акаи беҳрӯзҷон тамом акаҷон 4 و 7 акаҷон вара када буд 4 و 7 акаҷон се не акаҷон 100 рубл пули картока пагум каду акаи абдулло акаи абдуллатиф ҷон охи 6 шаdur овард акаҷони ма акаи мо 400 дошт 100ш мемонад акаун садқа ана кимон ана оз мебинем ку кирои када гулҷон 3 و 7 вара буд хато кадисти оз акаҷон бахшиш 3 و 7 бушум эфира кафон 4 و 7 навистаги мухи ку акаҷон оз я митагам химесам акаҷон ами вара 3 و 7 буд ё 4 و 7 буд акаҷоно акаҷоно роз 4 акаи гирифт туғри акаҷонҷон 4 соҳиб дора рост меги се туғри акаҷонҷон фарқ надора 4 соҳиб дора акаи эҳсон туғри тамом акаҷоно меравем бахшиш ака мехонам акаҷон картаотона акаи ғуломҷон 5 ахта акаҷон 100 дора акаи 4 ахта акаҷон 300 дига дора акаҷон акаи беҳрӯз аката када акаҷонҷон акаи абдуллатифҷон акаи абдуллатиф 6 ахта акаи маъруф дига дуроварда 300 доша ака 100 мемуна акаҷон 100 ошдем акаҷонҷон ошдем ами акаи беҳрӯз ажда акаи беҳрӯз партофтум ака оз акаҷонҷон чанд су партофта акам садқа оз ман медурам акаҷонҷон мебинам акаҷонҷон чанд су партофти ба номи ки омадаги бахшиш да
перевод. о беҳлуҷонам аз 300 о шидаги обадаги буда акаҷон о тамом аз шерпаланго меравем ҳуиш мекунем рақами 3 вара калам заша рақами 4 ҳуиш мекунем акаҷоно бахшиш ва 4 каштаги будумуши хуб тайёр акаҷоно ки боша акаҷоно ягон камбуди нест букшош акаҷон тамом мерем акаҷоно рафте рақами 4 ош шава акаи олимҷон 26 ҳозир тамом акаи ки буд ҳоли акаҷонҷон мебинем ҳоли акаҷоно ҳозир ҳами кадои вайш мекунем рақами 4 рафтем акаҷон рақами 4 11 рақами 5 охир акаҷонҷон чӯай сар букаш ман дуруст кашидаги будум шо чинес акаи ғуломҷон ҳами айнаси 100% кашидам ҳами қабачо розия рақами 5 20 рақами 6 рақами 6 10 рақами 7 рақами 7 21 22 рақами 7 22 20 рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 22 бачаҳо бурди рақами на 3 на 2 акаҷоно картаон бо вара шидай рақами 7 бо қатъи рақами 3 бо вара кадай вара акаҷоно ясм дусмне 900 медавем мезанем медурем кадои медуре акаҷоно ошу шава мезанад ҳами ҳар кас ай насибиш мебин ягон хатогира шав карта серама акаҷоно яхе мекаши оқӣ биё акаҷоно ки вара да медуре акаҷоно акаҷоно вара да ки медуре акаҷоно акаи ғуломҷон айсар кард ако вара агар надорем ман мегирам яхшон бахшон мекашим гам папшон мекунем акаи беҳрӯҷон ту 300 паф табди оғош дем акаҷон тамом акаи эҳсонҷон ва 100% гап нест ака 500 паф туфтум акаи имрӯз акариё ака омадаги 500 дод охир барои чӣ пафти акаҷонҷон туғрияй ухало шавад якиш тамом акаҷон акаи ки акаи имро акаи имроҷон акаи имро 500 дод омадаги акаҷон акаи имро 500 омадаги акаҷон ҳозир карта холиша метавонед бачаҳо имрӯз рақами 26 пас ака ман нафаҳмидам ту 26 ҳоз нагида чӣ пас кардиша ака имро ягон сайти навотед 26 ака акаи маъруф аст 6 ака абдуллатиф бачаҳо рақами 7 3 вара кардага ҳеҷ ка вара намедорад акаҷоно 26 мадаги ҳозир акаҷоно ҷо холӣ шава акаҷоно надурем агирем хушона бахшон бикашем ё хушона бигирем тақсимшон кунам акаи абдуллатиф чӣ меги бикашем то ё паптон кунам акаҷон чӣ харид кардамш акаҷон акаҷоно е бачаи ким чишнесаку акаҷони бахтиёр 26 вара да ака ҳозир вара 900 шидаги акаҷоно 300 не акаҷоно шерпаланго чӣ харидшон кунем бидуре надуре чансиби биё акаҷоно на ҳеҷ ка надурем ғам натем реска бигирем вай кунем айсар бизанем бидем акаҷоно чӣ харид кунем акаҷоно акаи бахтиёр 900 да медуре ака
حالا که اکجان یه منطق میسم اکه بختیار میگه که ما دامین 900 اکای بخت شیپالان 1800 میشه اکای بختیار سه یک رقم میگه یک یک 6 2000 2600 میشه 2700 میشه اکا 2700 بفرمایید اکجان 2700 میشه اکا اکا چقدر احسان جون 1 میلیون اکا احسان جون 1 اگر میلیون اکای بختیار شیپالان کارتون پابلیک نی اکا احسان چه همین اکا کنه بزنیم جان تبلیغ چوراگی اکای اولین جون چوراگی 900 تمام اکا اولین جون اکای اولین جون رقم چوراگی گرفته اکا اولین جون رقم 4 کی میدونه شیپالانگو یک تا رقم درآمد یک پاس گفته رقمشا بریم شیپالانگو ورق کده شیونه رقم 73 رقم 4 اولین جون درآمده نصرولی کی میدونه شیپالانگو یک کسی دیگه بدونه بگیرش 3000 روبل میشه ششم میگیریم اکای عبداللطیف رقم 6 گرفتی تمام شیپالان اکا 6 اختار رقم 6 اختار شیپالانجو 6 اختار بریم اکای ما رقم میکنیم بریم رقم 1 2 5 میخونیم مودای نصرولی وارد شیپالانگو مینویسیم چرا کی گرفته اکا اولین جون اکا اولین جون 900 راکت اکا جون اولین کی میدونه شیپالانگو رقم 1 2 5 خونیم اکای عبداللطیف رقم 6 نبینیم اکای رنجو شد رقم 6 این نرد بینم گاده اکای رقم 20 نمیگی بچو اکای بختیار رقم نمیگیری کارتون جام کن کارتون بزنگی تمام رقمی 7 ورا کده بود یکم رقمی 4 رقم چند بار کده بود رقم 7 آیا رقم 3 میره آخه 3 نباشه باید این میره بود یکی نبود نگیرم 3 یکا رقم چند کو اکای آبود باشه دارده قبل اکای معروف بود دو یلدو شد دو گیر اکای معروف ده خطای تمام اکای معروف 900 اکا جون 3600 رو اوشا کلمه زد قسم 3600 شد اکای معروف 0 اکا جون راکت میکنه اکا جون اکای معروف راکت حساب سه بار توی سه بار اکا سه بار 100 خود اکا جون سه بار 7 سه بار اکا دیگه گرفتم اینا بچه‌ها میشوریم کدوم پول پارتو گاز که چند سو اومده سر ما بگیم کیا همین خیلی زیاد تمام ویسم عبدالله کاش اتیش تمام کجا میوز اینجا کسون رو کم کنیم کی اومده میسون اکا عبداللطیف پول داره نه اکا عبداللطیف 100 دلار 100 راکت کنه اکا عبداللطیف جون 100 روبل دلار اکا جون راکتش اکا جون اکا جون 4600 روبل اومده گفتی اکا جون 900 اکا جون 600 نه 900 اکا جون اکا اولین چانس بود اکا اولین جون 0 رفتن تکش دنگی هیچ کنه دارم دیگه رقم 7 کنه گفت رقم 2 میریم اکوش پلاگو راکت هم میکنیم اکا جونو راکت هم میکنیم اکا اولین جون پول نداره نه اکا اولین جون 900 وقتی خود 600 پارت فگر اکا جون 900 اکا جون سه دیگه راکت هم میکنه اکا جون تمام اکای رحیم مونو اکا جون 20 اکتا رقم 20 اکتا اکا جون تقسیمش میکنیم میریم رقم 7 کده بوده رقم 2 میره اکا جونو ده اکای معروف 6 اکای عبداللطیف 4 اکای جون 7 3 خودش بود یک 2 3 4 5 6 انا اکا جونو میسوکتوش میکنیم اکا جونو کی؟ ای بخشش روز اکا اولین جون 0 آ شدیم آ شدیم 300 داشتی اکا اولین جون آ شدیم رقمی
4 اختا کجان جان او شدیم اکای عبداللطیف اکای دو راکت اکا خالی اکا راکت اکنش تمام اکای معروف گرفتگی میشه دو گرفتگی اکای معروف دیگه گرفتگی اکای عبداللطیف جان 100 داره 800 راکت میکنه کجان جان اکای معروف جان دو اختا کجان 900 راکت میکنه 18 میکنه اکا زنگ مقصد مو دمیجه اوه بعد اکای معروف پارتو اکای عبداللطیف تمام بچه‌ها به پارتنر فکر 3000 اکای اولینجان بازار 300 داشت 100% اکجان توغریا من نیام اکا گپ تمام همینجا گپ تمام احسان بات من چند دارم اکا احسان جان تو آش دگی در اکام صدقه انا اکای پیرم عبداللطیف جان اکای عبداللطیف پلو اومدک آش دم اکجان جان آش ده اکای معروف اجداد میکنیم اکای معروف اجداد میکنیم پلا رکت کنه بکشم شا اکای اکای 900 اکای تمام این اکای پیلوش دم بکشیم کاش 3000 چند تا کردی میفهمی کاش چند کاش زد او شما 3600 رقمی دو بکشیم شا تایره شه بچه‌ها اکای معروف جان اومد تمام 00 شو اکای جان بکشم شا اکای معروف رقمی 10 اکای معروف بکشم شا تایره اکای جان 11 رقمی 2 11 رقمی 3 بکشیم اکای جان رقمی 3 21 رقمی 4 اکای اولینجان 20 رقمی 6 20 رقمی 7 20 بچه‌ها بور رقمی 3 اکا تبریک میکنیم اکا با 21 زده شد بچه‌ها شاید دیگه موندگی را کارتای نه ها کجونو اینا او شرمندگی ما رقمی 4 میروی او شاشه پلنگ اکای اولینگو شوا شرینا او شوا شما بچه‌ها اکای معروف جان پس اکای معروف جان پافتار کجون پافتار باشه کجون جان اکای تاش میکنم اکای عبداللطیف جان اوش دگی پافتار باشه اکای تاش میکنیم اکمرو من نفهم 2 6 پس 2 6 تا بوزی نکردی است اگه کاندید که بوزی میده پس میگی چی بالو اکا جان 2 6 جو سوی جان چه پاس میگی من چی اوه 500 پاپایا اینجوری نمیگیم که نه او زکجان اکای محمد اگر شما اکای ایمران دا میگیرم اکای عبداللطیف و اکای معروف چخاری کنم اکای جان جو کارتوتون سوی باشون دا بتون با یا بک کی میگه نه اکای ایمران باکه محمد او تمام اکای محمد دیگه اکای محمد اکای ایمران درام میگه شش اکای ایمران 2 6 بگیرم تا نه کیه از 2 6 سوش آخه سوی شو اکای بالا امروز من امواج داشت هستم چی میگن چیزی نه تا بخور باب عبدالقادر گلمرادویچ تی کی باشه کدوم پارتن موشون نگی فهم اکای کی جو باز ببینیم تقسیم میکنیم اکای جانو
ملاوی رقم 3 زدم در رقم 4 میرم اکا جونو. ایسا اکتا میکنم اکا جونو. اکای معروف اکای لطیف اکای معروف رقمات رو میدونن اکا جونو. اکای اولیم جون آش دگه بدی نه 3600 زد اکا جون جون آش چوا میگم اکا جون. آش چوا اکا جون. روز بعد از 9 تا حرف کلام خطا کنم نیست. اکای اولیم جون. اکای چیرا؟ اکای احسونا. هازی هم تاگلیک چموز. اکای اولیم جون 3600 دوری. رقم 3 کی بود؟ احسونا؟ ای بلا. اکای رقم 3 بخشیشه رقم 3 اکای احسان جون. آبودی 3600 بخشیش اکا 3 تمام اکای احسان جون. آبودی اکا جون 1600 آش چواک آش بدن چواک جون آش بدن 3600 اکای اولین جون آش دگی اکا جون. بچه ها اکای رقمو تا میگم اکا جون کدام میدونه بدونه بعد مقصد توزانویش میکنم اکا جونو. از وبم بدون یوتیوب بدون هم پول اومده که ایکی زاش هم دام فاکتورای آخه زمان نمیده اینجا میبینه کو نویستگه کامنتر نخونده سکه ما رو 500 پافتگه اکای کی اکای عبداللطیف 800 پافتگه آخه یه یا بنویس موقع بخونم آخه اکای معروف جواب بگو میخونیم بگو اکا جون میگیریم رقم تا ما همین یا صفحه نویس کنم آخه اکا جون میگیریم تو اکا جون میخونیم تو ما همین توزانویش کنم این ما که اجا نگاه دارم اکا جون 500 اکا جون اومدگه رقم پافتگه پلای نکرد تمام اکا جون اینجا توزانویش کنیم جون اکای غلام رقم 5 میدونه اکا 100 داشتی آشید اکا جون آشید اکا جون رقم 5 100 داشتی آشیدی تمام اکا جون آخه من اینجا نوشته آخه نمیشه ایخی تمام اکای اولیم جون آش دگه بودی اکای احسان اکای احسان تمام ها جمع تا 6 7 پاس 6 7 اکای عبداللطیف بود اکای عبداللطیف پاس یا پافتو اکای عبداللطیف جون آش دگی پافتو یا پاس اکا جون بته رقم تا درگم اکای احسان 3600 دوری رقم 3 اختار اکا جون 3600 اکای عبداللطیف جون 6 7 پافتو پاس اکا جون اکای معروف تمام اکای معروف جون اکای معروف جون همون رقم 2 دقیقه تون کازم دو پات نمیتونم اکای امرو اکای امرو دا اوچراد بود اکای امرو چخالی کنم رقم بگیرم رقم یک 4 بچه‌ها خولیای یک 4 6 7 خولیای کی دا بگیرم اکای امرو شد امرو بعد اکای امرو اکای معروف 500 پارتوفک رقم 10 اختای بگی میگه اکای امرو تمام میگم اکای معروف 500 اکا جون بیا میگم 400 اکا جون میمونه اکا جون تمام اکای امرو جون اکای امرو 500 پارتوفک بلی کنیش اکای امرو رقم چند بگیرم یک 4 بگیرم تا اکای امرو آخه بگو کدوم شب بگیرم تا یک 4 بگیرم یک 4 خوله 6 7 خوله کدوم شب بگیرم تا 6 7 اکای اولین جون داتی اکای اولین جون یکم نیست تمام اکای اولین جون 4 پاس کن یک 4 اکای امرو داتی اکای امرو جون یک 4 اخدود 6 7 اکای اولین جون یک 4 اخدود کاوچ اکا جون 500 و اکا جون میمونه 300 رقم شده کی احسان اکای احسان اکای رقمش 3600 و اکا جون نام تا خون کو دا 500 کا نه بو رقمی اکای محمد 6 7 اکای اولین جون اکای اولین جون اوش دگه اکای اولین جون اوش دگه اکا جون راکت هم میکنه اکا جون تمام کشتی تیرو اکای امرو اکا جونو انا اکی تمکنیم نابادا کی میدرویا اکا نابادا کی اکای محمد نابادا می نیستم تا اکا جون
муҳаммадзарӣ. Акаи муҳаммадзарӣ дар навбати акаҷон. Ку акаҷон бинависе ки пул рӯй карда акам садқа. Ака берӯза бинавис, ака Ака берӯз нависем акаҷон. Тамом ака 67 ома мега ракета кардимша. Тамом акаҷон 200 омада акаҷон оо шидем акам садқа. Мерамо мекушоем. Тамом ҳама ҳаста. Ака Имрон ака Имрон 300 дора акаҷон, ака Эҳсон. Мехоҳам рақамотонро. Ака Гуломҷон 5 айхтай оо шидем, ака Эҳсон 3 айхтай 3600 мон 1600 зада буди 3500 акаҷон мемона. Ака Имрон яке гирифти 500 рӯй ки дошти 300 мемона. Ака Олимҷон 67 айхта 200 рӯй ки од мемона. Ака Маъруфҷон 500 рӯй ки диамеги 400 мемона. Рафтем. Мекушоем ай рақами 3 кадада рақами 4. Ош шава ҳамада. Меравем. Рақами 4 21. Рақами 5. Рақами 5 20. Рақами 6. Рақами 6 21. Рақами 7. Рақами 7 11. Рақами 8. Рақами 1. Рақами 1 12. Рақами 2. Рақами 2 11. Рақами 3 акаҷоно рақами 3 10. акаҷоно қартамон вара шуд. Рақами 4 21. Рақами 6 21. Рақами 7 21. Вара ки медори акаҷоно? Ака Эҳсон аст. 300 минус. Озям нур. Ма ҷамъ кунам. Ҳозир ҳамаша 300 рӯй кадӣ? Чуа? Ака Эҳсон. Ака чанд ҳазорша минус кадӣ? 300 рӯй кардам, 500 монда. Тамом. Ҳозир ҳисоб-китобро мекунем. Акаҷоно вара да ки медора? Акаи Бахтовар сумуд гузашт. Акаҷон сумуд гузаштак. Ҳозир ма дар ҷа менависам така. Бахтовар ки? Наминҷо очиак гирифтагиша. Дар ҷа партов. Номошон нагирифта. Охи акаи Қурбон Али хай. Се бародар. Дуд гузашт. Ҳозир ям так акаҷоно. Ана ки медорем дар дили вара. Бачаҳо вара да меҷанг. Вара кадагия акаҷоно якум рақами 4. Рақами 6, рақами 7. Бачаҳо дар вара ки медороянд? Акаҷоно ин кадом ака аст? Тамом акаҷон саломат акаҷон. Тамом 7 11. Рақами 4 7 11 омадагиан. Чӣ? 7 11 омадагиан. Вараш даги нестай. Вараш даги ака. Ина э рақами 4 21. Рақами 6 21. 6 қати? О. 6 ина чӣ хабар нест хуй 21 21. Акаҷоно кира рақами 2 бугум 2 4. чӣ 2 4. Се та рақам ва тоғи. Э ҷон тона буда адом ми сари мара шумо вайрон кардаги. Акаи Раҳимзода я чӣ бифам. Ако кида вара медора? Акаи се вара дадро. Акаи Эҳсон се да вара. Тамом. Акаи Эҳсон се вара. Се вара. Бачако вара. Акаи Раҳим 4 6 вара. Ҳами ака сидоз мебигирам шава. Раҳимова. Ғалоси партофтум 300. Сегу рақамора пурсид. Охира мош дад акаҷоно 1 2 3 5. Ки? Оде акаи Ғуломҷон 5 вара. О акаи Ғуломҷон 5 вара. 5 вара. Акаи Ғулом мега ки ман 300 партофтум. Омадаги акаҷон туғри ай. Рақам 1 2 3 ки мегира акаҷоно. 1 2 3. Мекум рақами 4 6 вара шуд. О акаҷон рақами 4 6 вара шуд. 100% акаҷон мегум рақами. Акаҷон се гирифтагим шака Эҳсона. 5 гирифт. 5 чанд? 2 вара. Акаи Маъруфҷон диам мегирам буд. Ҳами. Акаҷон 2 айхита акаҷон.
معروف اکجون دو خطای در کام صدقه تمام رقم 1.7 مومو 1.7 بچه‌ها 1.7 که میگیره ویگریش 1800 میشود بچه‌ها رقم 1.7 یکم دو سه بورگه میپرسم کارتر میکشم اکجونو 1.7 مو خولیا کشیدم میگم اکجون کدوم میگیره یکم برای کار رقم 4 رقم 5 میرم اکجونو رقم 1.7 رقم 1.7 خولیا اکجونو نمی‌ذاره محمد رفیع گیری فکر 440 روبل هفتگی 440 روبل جای اما چه دقیقه 440 روبل تمام اکجونو من میگم اکایی که در اوچیرتان اکای بختوار اکای محمد ظریف ولد اکجونو نمیدونین اخبار نسیه بخونم میجوره با تلفون بودره بچه اوخی او باید خودش می باید او دوره میبید اوخی مده نمیبید اکجون میبید چون آز یه همین تا که ما یوتیوب بگذارم برای پدرم یوتیوب معنا اکه بختوار چرا بستگی بود آز من میبینم اکه بختوار رقم چند خونه اوفیس یک هفت خولیای هفت اکه اولینجون دسته هفت اکای اولینجون گیریست اکای اولینجون تمام اکای اولینجون هفت اختای رقم دیگرش چند بود یک اکه بختوار یک همه گیریم اکای بختوار اکجون هفت یک همه گیرید یک اکه بختوار دسته میگه فعلا اوخی او های رفتیم بچه های رفتیم بختوار دسته کو اوخی باید پس کارا نیه وقت بوز نکنه مبشوزی این بختوار زبان انگلیسی خطی نسایی اوه اکجون بکدون نمو خود پارت اکای بختوار ولی زوده اکای بختوار ولی زوده اکای اولینجون کاروچی رقمی هفت درو وارده اکجون 300 پارت اکجون او بدیم اکای ببه 70 اوزا خطا دیگه ما میکشم اکجونو تا اکای اولینجون پارتای رویش کدام میگه ما تو برای ایستش میکنیم یا تو میتیم خودش منوز میذاره اکجون تمام سه تقسیمش میکنیم یک اکه صدر بود هفتگی دو سه اکای بخت نه همون 300 رو بوشته تمام همون 300 همون 100 تمام میرم میکشم رقم 5 رقم 4 رقم کلا بود خودش داخل محمد ظریف ده تمام اکای محمد ظریف اوچیا ده هست اکجون 440 رو اومد 440 رو گفتم که نیست نویستگی چکو تمام تمام انا اکا بچه‌های سوکتو میکنم میام تا اکای اولینجون راکت میکنه اکجون اکای غلامجون کارو وارش دیگه 4 و 6 اکای غلامجون درو وارد اکجون راکت که در کان صدقه اوی اکای معروف 400 و اکجون 100 میمونه دو تا درو وارد دواره اکجون اکای اولینجون ها اکای غلامجون پارتوتگی اکجون پارتفگی اکه 300 تمام اکجون اکای غلامجون 300 پارت باشی با او شده اکجون اکای احسان 500 دوش رقم 3 درو وارد اکای میمونه 200 اکجون اکه اولینجون چند اکای اولینجون 18 اکای اولینجون 300 پارت اکجون پارتفگی پارت اکجون او شده اکجون یا میرین میکنیش میکفونش پان اولینجون اکای پارت اکای اولینجون پارت تو تمام بچه‌ها اکا او شب اکای بختوار پارت تا بود او شب ویگریش 1800 رو بود رقم 5 هوش میکنیم رفتیم بچه‌ها او شب کسی میزنه 10 رقم 6
21 رقم 7 رقم 7 ой 31 ошава как бинем миллион и чӣ мешавад боша рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 11 рақами 4 22 бачаҳо бур рақами 7 ака табрик мем ака ба 31 зада о шава рақами 1 меравем кадоми пахтора бачаҳо пахтор менависем пул надошаго пула менависем акаи ғуломҷон пул надора акаи эҳсонҷон 200 хат дора акаи имрон 300 дора акаҷон ки акаи ғуломҷон пахтор ё пас акаҷон шома даракам садқа хела бозӣ карда 1000 равад акаҷон ки қатимонӣ акаҷон инҷа қариб дига 24 саат дар ҳамин ҷаем тамом акаи муҳаммад рафиҷон рақами 5 мегирӣ ака холе ҳо ака рақами 5 дахил метам акаҷон акаи имрон рақами 1-4 чӣ рақами 7 акаи вера 6 соҳиб дора акаҷоно карочи акаи муҳаммад сафаралӣ акаҷон рақами 5 дахил метам акаҷон ҳозир мекашем меравем тақсимот 7 дада буда рақами 1 мерем ҳисобкитоб акаи бахтор рақама дошт акаи бахтовар 300 дора акаи муҳаммад зариф бозида медорем такаҷон ака 440 партофтагӣ буда акаҷон рақами 5 метамуд мемонад 340 рубл акаи эҳсон рақами 3 медорем буда акаҷон мемонад 100 рубл ака 200 доштӣ акаи имрон 300 дошт акаҷон аки 4 медорем буда акаҷон мемонад 100 рубл акаи олимҷон 67 акаи олимҷон ҳамин рақами чанд навка 7 задам акаи олимҷон 1000 обуди 1800 задагӣ 200 ша мегирем 6-7 медорем мемонад 1600 акаи маъруфҷон 2 медорем мешави акаҷон тамом бачаҳако бозӣ меравем мекушем пауза намекунем хушомади ҳама каса шерпаланго рақами 1 20 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 22 рақами 4 рақами 4 20 рақами 5 акаи бахтовар товар да очат тогра акаҷон 300 омад 100 фоиз акаҷон рақами 5 мекушоем рақами 5 20 рақами 6 рақами 6 12 рақами 7 рақами 7 11 акаҷоно бурди рақами
سه اکاجون رو تبلیغ میکنیم. اکاجون با 22 زده اوش شما رفت میره و رقمی 4 اوش شما تبلیغ میکنیم. اکاجون ما همینجا دیم اکاجون میکشیم. اکاجون بوده پاوز وابشه نمیکنیم. وابشه بوده پاوز نمیکنیم. اکاجون میدامه میره. پافتور تمام اکاجون پافتور اوش شما اوش ماده شما تمام اکاجون کنارش اوش شما تمام کدوم میدونش اوش شما تمام رقم 3 کیک میگه اوش شما اکا ایسون قبل اوش شما ها او اکا بختور داوش اکا بختور جون او چرا دنای تگیم تاکاجون جون همین خولی شما میگیریم تاکاجون میرم رقمی 4 3 زدم اوش شما همه دا اوش شما دلک شد میگیرم همه میزنم. یه چیزی هست که همه دا باید الان چی بچه های سوکتو میکنیم. اکر محمد شما ده بچه شما اکر محمد جان 3340 رو بود مونده بود میمونه 2240 رو بود 240 رو بود رقمی 5 اکر جان. اکر احسان رقمی 3 زد اکر جان مبارک شو اکر جان 100 داشتی 600 دیگه 700 بشه رقمی 3 تا میگیریم با 600 دیگه میمونه اکر جان. اکر امرون یک 4 بود رو اکر جان 100 روبل دور اکر جان 100 دیگه اکر جان اکر جان راکت اکر امرون جان اکر اولیم جان 1600 دور اکر جان مینوس میکنیم میمونه 1400 اکر جان. اکر معروف راکت اکر اوی اکر جانو راکت اکر امرون 100 راکت میکنیم اکر معروف جان اوی اگر بازی کنه اکر جان در کام 100 راکت میکنیم اکر امرون چرا پارتو اکر چرا نمیگیره اکر امرون چرا پارتو چرا پس اکر امرون تا اکر معروف جان 18 میکنیم اکر جان اولیم جان بزرگ 6 7 تمام اکر جان 6 7 در اینجا هست راکت اکر جان 6 7 اکر جانو راکت هم میکنیم اکر جان جو اکر امرون 100 رو میپرته اکر معروف جان میپرته بازی رو میکشیم وقت چون 18 نمیکنیم اکر جانو اکر امرون چند دورا 100 رقم یکش پس نه نمیشه کو نام 4 ماده گفته تمام اکای امرون رقم 4 زن شرکت کن 4 میگیره تمام اکر امرون رقم 4 تا کرخته اکر بختوار رقمی یک هم میگیری اکر بختوار همینجا هستی رقم یک هم میگیری اکر بختوار تا همینجا هستی آواز برو اکر جان بعد 4 بگی اکر جان 4 زاین تا چی بگیریم اکر جان 4 سویم دورا اکر یک باز که اکر بختوار اگر نمیگم میگیریم اکر جان اولیم جان کوز یک چی میگه اکر امرون اکر بختوار اوچرا در یک پرسان در اکر جان تمام اکر بختوار جان رقم یک اخته اکر جان 3000 رو یک عدد اکر جان میمونه 200 شکر. همین اکر معروف 18 میکنیم اکر جان ما بعدی بازی میپرد اکر قبل اکر جان میکشیم 100% تمام رفت اکر جان رقمی 4 روش میکنیم تمام اکر معروف جان روش میکنیم رقم 4 21 رقم 5 22 رقم 6 رقم 6 20 من نمیتونم کدا انا هون رقم 6 20 اکر جانو بخشش تلفن زدم رقمی 7
رقم 7 20 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 10 رقم 3 10 اکاجوما بود رقم 5 اکمون با 22 زده اکا او شما میگه ما باید بولگه خبر میگیریم توغریه رقمی 6 میگه رقم 5 زده او شما اکاجونو او شوا اکای معروجون هفتاد اکتمه که اکاجون دو پاس تمام اکای معروجون خوش آمدید 100 پایز اکاجون پگاه 18 میکنم اکاجون این آخرانگیش این اکاجون آخرانگیش ای طرف ستار بود اکاجون قرب پرزن بود اکاجون 100 پایز اکاجون پگاه خطا بود 18 میکنم اکای معروج زنده باش اکاجون بچه ها رقم 2 خولی های رقم 2 انا که دو چیراد اکای بهروز دمیجه ای اکای بهروز اکای بهروز 2 تمام اکای بهروجون 2 اختا اکاجون رقمی 6 میره اکای بهروجون رکت میکنه اکاجون تمام اکای معروجون زنده و شیخ شما اکاجون قابل اکای معروجون پترش حالا تقسیم میکنه دوتا رقم 6 میره رقم 5 زده بود شما میگه کرا اکای بهروجون اکاجون رقم 10 اکای بهروز گرفته تمام میرویم اکای محمد رقمی 5 زده کن اوشی شما میگیم کاراشی 240 روبل داشتی 840 میشه با رقم 5 هم میگیریم میشه اکاجون 740 روبل اکاجون اکای احسان رقمی 3 اختر 600 اکاجون میمونه 500 اکاجون اکای بختوار 1 اختر 200 داشت اکاجون میمونه 100 اکاجون اکای امرون 4 اختر امرون جون اوش دگیم اکاجون پول پارتو اکای امرون جون 4 دور اکای امرون جون پول پارتو اکان صدقه تمام بعد دمی کن اکای بختوار علیش میکنم تمام پرابلم نیست همه هویش کنیم اکاجون دو علیش میکنم اکای امرون جون پول پارتو اکای اولیم جون 6 7 اختر 1400 دور اکاجون 1200 اکاجون میمونه اکای بهروز گیریتگی اکاجون حرکت اکای بهروز اکاجون اوپا اکای بهروز جون کو همین اکای روی کدی تمام پارت تو اکای اومد پول 300 دومدگی اکاجون 200 میمونه اکای امرون جون رقم 4 تامین داره اکاجون اکای امرون جون رقم 4 تامین داره جواب نت اکاجون کارتا میگه دیگه کسمت اکاجون جون راست بوزا میگم پاوز نکنه اکای امرون اوش دیگه رقم 4 تامین داره اکاجون اکای بهروجون زمینه گیره اکای امرون جواب نت چورا میگه میتون تا هردشا اکای امرون تمام اکا جواب نداد با فرمالگی اکا انا میگیریم رقم 4 هم در اکای بهروز میتیم اکای بهروز 2 و 4 میگیریم هر دشا 2 و 4 اکای بهروز میمونه 100 روبل اکا تمام میرویم هویش میکنیم اکا جونو
رقم 5 زده بود رقمی 6 رفتیم اکسون بختا جولیو رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 کچانه براکی 22 اکا بود رقم 5 اکا تمرین میکنم اکا با 22 زد او شب با همین رقم 6 میرویم ما میخوایم ما بینیم او شب اکا تمرین میکنیم اکا بهروز اگر رقم 4 دیا بدوری سال دیگه کجا راکت اکا اکا بهروز سال دوری راکت اکا کجا هرش پافتور باشه هم یا پافتور هرش پافتور باشه اکا جون اکا جون بگی سال دیگه راکت اکا جون شما در پای مدینه نه اپا جون نیست در اوچر نیست اپا جون هیچ که نیست اپا مدین شما در شرپنامه شما در اپا مدین جون جواب نیست در اوچر نیست بود اوچر نیست تقسیمش میکنیم میریم رقم 5 زدم در رقم 6 میریم شرپنامه او شما کسی میزنه اکا جونو پلوت و راکت اکا رقم بهروز جون مدینه بارا میدوره نه بارا میدوره نمون تو بارا شد یکم مدینه اوت شده نویست تمام اکا گفتگی باری حالا کراچی اکا عزیز تمام بخت بار من بودم میگم میشه که جو پایین رفتیم ایسوکتو میکنیم اکا احسان رقم 3 تا درو وارد 500 داشت اکا جو میمونه 400 اکا بختوار رقم 1 تا درو وارد اکا جو آشیدیم اکا اولیم رقم 6 7 هم دروریم کراچی میمونه موزی سوشتون 1000 میمونه اکای بهروز 42 تا درو وارد سر دیگه پارت اکا جون اکای محمد جون حکومت قریب فراموش کنم رقم 5 زد اکا جون 740 داشتی چند میشه جمعیش 1340 میشه 1200 میمونه اکا جون 1240 میمونه رقم 5 درو واردیم وقت بدو اکا دوام میشیم بیانه شرپنامه داشت تو چی خیال کردی که اصلا همه خود کس سازم بریم شیران داشتی اکای بهروز شرپنام 402 ماده اکا چند سم بود پارت اکای بهروز اکای بهروز شرپنام 400 اکا اومده 300 دیگه دوری شرپنام بریم داشت اکای بهروز امجدی شیر نه اکای بهروز شرپنام امجدی مدینه سلام علیکم میرین شیران رقم 6 کلمه زوش رقم 6 رقم 6 23 رقم 7 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 11 رقم 2 20 رقم 3 مدینه جون چهار دوری رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 شرپنامه بردی رقم 6 اکر اوشم میگه 6 3 رقم 6 بعد 23 اوشم میگه اکر میدین
Да будет все у вас отлично. Мере рахам шаш ба биси. Ака таки карта ра алиш кин гав нест шефалан. Карта ра алиш мекунем. Мере широна даши. Рахами. Олухта меши. Мере широна калим бинайсин. Карта ра ака таки алиш мекунем. Sen nigah kun ki challenge mekunam. Te tamam şun. Evet tamam şun. Lagun darışına kadar. Nigah kun. این خداستانی میرین داشتین. مادین وارای رفتین. بالش نگو. میره شما دانش کلمه از اوشک جون شوار. اما خونده شیفانگو برگوری. شما دنی. شما دی رقم 6 کی بود؟ رقم 6. 7 6 رقم اولیم رقم 6 رقم اولیم. نه. یه ساعت که خاطر میاد. جاتو دوستان. رفتن شیفانگو داشتی. میره شما کلمه از اوشک جون توشه هم خونده برگوری. چندی بوده. بازی سادی رفته سن شیفانم بازی رفته سن وارش هست 326 نه جیس لطیف وارش هست 326 رفتیم شیفانه داشتیم باید اکنون مادرکی شیفانم خفتور میریم بخشش آموختش شده زبان آموختش شده من نه شما میریم شیفانگو داشت کلمه از اوشک جوشه هم خونده برگوری رفتیم شیفانگو میره از اینکه کی چند خراب هفته شیفانگو Very common good jeans latif میگه مدینه جینس latif میگه خفانا میگه میره داشتی رقمی هم میره شفانا کلمه از اوشک جون شد میره است که کی چند خراب هفته شفانا میمونیم میبریم میریم رقمی مگر ما 2 یا 3 وارش بعد بدیم قبول شد قبول جیس لطیف میریم شیفالان دارچی رفتیم اگر محمد جون شیفالان 1200 چیلای اگر محمد جون رقم چنده یا کرا اونوگی رقم 5 اکر رقم 5 اکر که 1200 چیلای 1000 اگر بیو 1200 داخل میونه یعنی 40 رو بوده که باید بگیریم میریم اگر احسان رقم 3 اختا کردیم ما اخر دکه 400 و 300 میمونه میریم در شکل بختوار رقم 1 اگر بختوار شیپالان پول دو ماده شیرنا 200 دیگر میمونه شیپالان 200 پاف دکه میمونه 100 میمونه شیرنا میریم در چی دکه امرو نیست اگر اولینجون شیپالان رقم 6 7 دکه ما اختا کارت زده شیرنا 1400 میمونه میریم در شکل برزو رقم 14 اختا کردیم ما 300 و شکل 100 میمونه میریم در چی پاردر همتون در پاردر ایدیفیتر باله شیرامت کلون رامات کلون میره شیفانگو رامات اکی رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 12 رامات اکی رقمی شیفانگو رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 21 مدینه شیپالان 200 ما یاب بنویس رقمی 6 رقمی 6 10 ما میاد دکزات کنن میریم شیپالانگو رقمی 4 با 22 میریم رقمی 5 مدینه شیپالان ما انا کور دارم شیر نه ما انا برای کور انا ما یک دختر دار کور برای یک کور باید بنویس واتساپ بنویس ما یک تکلیف دلاوت کنم چی میگی میریم رقمی 5 رقم 4 با 22 زده اوش هم یه مثلا بابا خمیده میریم شیفانگو شما دکای رنجون شیفانگ شما دی مدینه شما نه مدینه ناسان دی باید دختره هفتور میریم شیونا دارچی اوزی اکر میگو بعد اکر هفتور میریم شیفانگو دارچی میرین شیفانگو اکای بیرجون هر رقم پافتورا شیفانگ اکای بیروز هر رقم پافتورا شیفنا مدینه شیفا مدینه جیس لطیف دام بایم واتساپ دبام بنویس واتساپ بنویس
باز یک تا دیگه کانال دیگه میشود قبول اکا صد دیگه کار رفته تکمیل باشه برین داشتیم اونجا در بزرگ کامل میشه مقطع هو میگم رفتیم رقم 5 رقم 4 زد در شیفانه شما میگیم سلامت باشید سلامت نرمال باشید شیفانه سلامت باشید اگر این واتساپ در بنویس یک تا دیگه کانال هو میشه برای مثلا که بازی 300 500 روبل اونجا دعوت میکنیم میرین داشتیم رقم 5 اکای محمد جون شیپالان 1109 محمد رفیع اکای احسان شنا رقم 3 اختک 200 میمونه بریم داشتیم اکای اولین جون رقم 6 اختک جون ما اخد شیپالان میمونه 1200 اکای اولین اکای برجون رقم 4 شیپالان زده اخمون اکای 500 روبل رفتیم بله زای رفتیم رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 احسان خط سماگونشه نگفته مدینه جونی مانی دوی چشمونی مانی امین سرود یا ای نرد بینوی ای اکای احسان شویرش گرنده رقم 2 12 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 21 شیپالانگو برو رقم 3 اکر آش هم میگیم 3 با 20 زده میریم دانشی آش هم میگیم بله آشا مادی واتساپ اون مینویسی که ما خطا او سیلکه پارتون سیلکه بوزی کلون هست ناسی باشه بوزی کلون میشود مختا مساکی سیلکه پارتون چکنی بدرویم شده معلومه که پارا میدونی خالی بزرده و خالی سرو نداریم بله پاپتور میریم شیون نداشتی رقم 4 خالی میده شود اوز مدنجو مثل یک تباره این باره خود یک تباره چه شود چی گفتی؟ آره خود یک تباره چه ای اکای رمجون بیو شیپلان بریم در دانشی رقم 4 خالی میده او شود مادی شما دیم ما یکم فکر غلطی باید نداریم تو مدرنی خوهاری میریم اکای محمد جون رقم 5 اخته 1106 1000 نمونه اکای احسان جون شان رقم 3 اخته شی باشه اکای بختوار هسته اینجا اکای احسان رقم 3 اخته شی بالا اکای احسان رقم 3 اخته که 206 فلان رقم زده شیرنا رقم زده که اخد میمونه که 700 روبل میمونه توگوری که احسان جون 700 میمونه که بختوار رقم یک اخته کشیدیم اکای اولیم جون شیرنا 1206 1000 میمونه میریم اکای بیرو شی فلان اخد کلمه 42 اخته که 300 میمونه میریم داشی رقمی ای احسان روسیه قدیما یاد گرفته است میریم رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 23 رقم 6 رقم 6 حافظ میمونی موزی مینویس حافظ میمونه موزی مینویس قبول ای رقم 6 20 رقم 7 رقم 7 20 مدینه بستو بعد این ممکن که براش رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 شیفان میمونه رقم 5 با 23 شیرونه رقم 6 میریم رقم 5 با 23 او شما میگیم اترا میریم شیرونه داشتیم او شیفانانگو شما نه با همین چی نه همین جنس لاتی بودا سو دبیو با واپشه کورو برو دیگه خیمش هم مشهور میشه بوزی دیگه میشه نفهمیدم روز وقت زوارم شیخ خالی وای کاش کرونا میپرم همه با پیش
نرو بینوی اما که احسان بوده با پیش گاز بگیر بچه ها گفت تمام علاقه دا برو مدینه علاقه دا برو گفت تمام میریم شیفالانگو داشتی ایس نده باشی نکنم میریم اکای محمد جان شیفالانگ اکا دکا 1500 نمونه رقم زده اکای احسان شیفالانگ اکا دکا دیما که باشی 600 نمونه توری اکای بختوار جان راکت کن اکای بختوار جان پافتوری میریم اکای قبول اکاجما پارتش اکاجما اکای اولینجو 67 اخته اکاجما 800 نمونه اکای بیرجون رقم 14 اخته اکاجما 100 نمونه یک نظر میسیم اکا پارتش شیپانگو میریم دالشی بله اکای اولینجو شیپانجون راکتا اینمی راستن یکو کاک منسی راستن مفهومی کی خودت گومی کی چی بود میریم دال شیرونار اکای پر چفار دال شیپانگو هم اکنده شیرونار اوما کسی میزن اوشک جون شوا ایش اوچ دادنی سی هیچ که پول نداره اکای بختوار چوکا شیپانگ اکای بختوار آنا بیرین دلش آنا سر شد احسون ایوانجی میگم اکای احسونی جنس لطفا جواب شبو بود اکای بختوار شیپالان کل دوم دکت 100 نمونه رفتیم دال شهر رقم 6 کده میزه اوشک جون توشه رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 شیبالانگو رقم 1 2 واره کده رقم 2 میره مرحمت کنه شیرونه واره پری گفته صدا یاد میکنم من مدینه بونو جوان مرحمت اکنون من شیبالانگو کنی وارش دای کنی شیبالانگو کی رقم پاسه من مدینه داتیم کی رقمش پاسه اون لحظه با پیش اکای بیرو شیبالانگ که بیروز رقم 400 درو وارده کنی شیفانگو می نیسیم سویبو رقمو میریم واره کده شیرنا رقمی 1 2 اکای بیرو جون رقمی 400 درو وارده میریم اکای اولیم جون رقمی 6 7 درو وارده که اولیم جون رقمی 6 7 درو وارده رقمی 3 اکای احسون شیفالان رقمی 3 تمه دروری رقمی 5 اکای محمد جون وارد هستی یا کجا یوک نیستی قبول رقم 3 قبول مدینه قبول میریم رقم 3 اکا بریم اکای اولیم جون شیرنا رقم 6 7 درو وارده اکای محمد جون جواب تکای محمد جون شیفالان رقم دکا جون وارده که ایسون رقم 3 درو وارده اکای محمد شیفالان جون جواب تکا نکا اکای محمد ایسون رقم 3 درو میریم ایسون رقم 3 درو شیفالان میریم کانی بنایسین اکای محمد شیفالان اکای محمد رقم 5 رقم میدونم شیفالان بنایس اکای محمد جو شدی نه نایس رقم تا داو یا کازمه تمشیر نه و همین روز رو بچه قدر خوبی دارده رقم 5 شیفالانگو خوله مالامال رقم 5 وارد خوله چی میگیره بیره نای میدان جوان کاجوان میشه دوران بیره نای میدان جوان کاجوان میشه دوران بیره نای میدان نای رقم میده بیره شیونه کالم شوان بیره شیفالانگو نای رقم میده رقم 5 ایش کنم میگه اکای محمد جون چوبا کاجوان جوان میتی شیرنار کای محمد جون شیفالان 15 بوشه که خیلی میگادم این خیلی نمیشه که نگاه کنید همه بدورن وقت دیگه اخیر دا بنویسی بعد که رقم فقط دولانی میشه با مینویسی شیفالان یه بارا دکایی ما تست مینویسی پاس بوشه که دیگه دوتاشم میدونی نه بوشه که پاس میکنی 50 که خود جگیر تا بریم
شیپالانگوی خط نمیکنیم شیرنا نه وقتی خونه گیریم نه وقتی مرا چی گفتیم شیپالانگو تست جواب میکنیم تست بازی رو میبریم اینجا در جنس ناتیف نگاه دارم میریم اکای بیروز رقمی 4 تا درو در کاجون و آخر دکا 100 دوش شیپالانگ 200 دوم دکا او اوش دیم رفتیم اکای اولینجو رقم 6 7 کاجون درو ورده 800 دوش دکا 200 میمونه رفتیم داشتی اکای احسان رقم 3 کاجون درو ورده 600 دوش 300 میمونه رفتیم داشتی اکای محمد شیپالانگ رقم 5 درو ورده 1500 دوش 1200 میمونه میرین داشت کده میزنه شیرنا 1800 رو اوشک جون شد رفتیم رقمی 2 رقمی 2 شیپالانگو 12 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 باشه شیپالانگو 21 آن شیرنا رقم 1 رقم 6 مبارک کرده رقم 7 میریم 900 روبلی واره اکنون بنویسیم که کیا نکه 900 روبلی هست نسبت کن شیپالانگو مینویسیم سویبو رقمو مینویسیم که کی واره ده هست کی نیست مینویسیم شیپالانگو دانشی میریم اکنون ما 900 روبلی واره کرده کدومی که پاس رقمش در 900 روبلی بنویسیم که پاس واره کرده رقم 1 رقم 6 نباشه که مدینه میدرویا 900 روبلی همه بدره 5400 بگیرش میشه شیپالانگو مینویسیم اکای محمد جون رقم 5 وارد پاس شیپالانگ اکای احسان جون اکای بختوار پاس وارد قبول رقم 4 خولیه اکای اولیم جون یک تا رقم وارد دیگه اکای احسان شیپالانگ 300 دور اکای 300 دور شیرنا انا که میریم رقم 4 اکای محمد گرفته میریم اکای محمد شیپالانگ رقم 4 گرفته 3 باره گفته 3 را گرفته تمام اکل گرفته که محمد رقم 4 را گرفته اکل احسان شیپالانگ رقم 3 را گرفته کی میگیره شیپالانگو کانی مینویسیم شیپالانگو مینویسیم شیرونا رقم 2 مون خوله رقم 5 7 مون خوله مدینه هم جدی مدینه کشتی بوبوتا هم جدی مدینه سری پاواروتا مینویسیم شیپالانگو کی بو واره میدره 900 روبلی واره قبول که مینویسیم شیرونا کی میدره مدینه نمیدره شیپالانگ نداره خیلی میریم موده همین خدا رو دام یا چه رقم 1 میریم شیرونا کلی میزن اوشه دکست میریم شیرونا داشتی کده میزنه 3000 روبل اوشه رفتیم رقم 1 رقم 2 5 7 مخوله شیپالانگو رقم 2 5 7 مخوله مرحمت کلمی که جوان دوره بنایسته شیرونا کلمی که جوان دوره میریم شیپالانگو 2 تا رقم در اومده 2 تا رقم واره کرده میریم شیرونا 3000 روبل اوشه کلی میزنه همه شون دکه ما بربوری رفتیم رقم 1 میکفونم شکل میکفونم شیرونا میریم دیدن باشکه که واره سینگی ده میدرشی واره سینگی رید کرده تامی شوخ مدینه میرین شیپالانگو داشت رقمی 1 حالا میزه اوشک جوشا همه کنه بربوری گل برمود از زمین عجب گلی نوزمین یک وزده وزین باز درماد از زمین میرین شیپالانگو 1 برگه که ما بلیفش میکنیم رقم 1 میرین کلی میزه اوشا نمیدونم مدینه کجای شد شیپالانگو مدینه کجای شد کشتی بوتا میریم رقم 1 شیپالانگو 1 3 4 6 رفتیم همه کنه بربوری کسی میزنه شیپالانگو اوشک جون شود 1 2 3 4 5 6 7 8 9 آنجا شیپالانگو میریم سوکتو اکای محمد جون شیپالانگ رقم 4 اکد درو ورده 1200 300 میمونه شیرنا میرین داشتی اکای احسان رقم 3 را کجا ما درو ورده آنا اکای احسان
شیپالان ششتا پفتگه او اوش دیم اگه برجون شیرنا 202 ماده شیپالان 202 رفتیم کادم میزن اوشک جوشا رقم یک 3000 بود رقم یک رقم 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 12 رقم 6 رقم 6 20 آن شیرنار اگر رنجو دیوال نباشه که او طرف دیوال نمیبینی رقم 6 خطی رقم 1 وارا کده یکی مازوری شیپالانگو وارا مدرویم یکی مازوری وارا این اینجا داده دیگر روش خانی شیپالانگو کی مدروه وارا ای رقمی 2 میریم یکم واراش رقمی 1 نشون داده خانی شیپالانگو می نویسیم که کی وارا دا مدروه یکی مازوری شیرنار یکی مازوری کی مدروه یکی مازوری همه بدروه 9000 روبل میشه شیرنار میسیم خانی شیپالانگو می نویسیم که کی مدروه وارا کده شیرنار وارا کده شیپالانگو رقم 1 رقم 6 هیچ کنه است شیپالانگو وارا دا یکی مازوری داشت کنه که وقتوار مینو دا که وقتوار شیپالان یک مینو صبر کنه که هیچ کنه دوره که تقسیم تون میکنه هیچ کنه میدوره یکی مازوری شیرو نه ایجا دا کو ممکن که محمد بدوره باره که وارا دا بوزی کردگی باید ممکن که احسان بدوره قارش کنه نه نگفتم نگفت پاناگو بوزی دوام داره که شیپالانگو بوزی دوام داره میریم کی میگیره شیپالانگو بنویسیم وارادرویو شیپالانگو اکوی ما وارادرو یکی مازوری شیرنا می نویسیم که کی وارا میدرویا بنویسیم اکوی ما اومده که ایسون یکی اومده که وارا میدروی شیپالانگ رقم چانده میگیری همون رقم 3 قبول رقم 3 را درو وارده شیپالانگو اکا ایسون رقم 3 را درو وارده اکا ایسون شیرنا رقم 3 را درو وارده کی با میدرویا مدینه کجا شده شیپالانگ اینا روی هم خودت وارا شده کی با میدرویا شیرنا می نویسیم رقم 2 4 5 7 میخوریه ای رقم خودت میکشم که ایسون جون ای رقم خودت میکشم که فورا تاگر رقم 7 بگی رقم 7 بگی ای رقم 6 میکشم برای که رقم یک وارش نشون داده که رقم خودت که ای پیشه میرین شیپالانگو کاله میزنن 4000 روبل اوشک دو میشود کاله میزنن شیپالانگو 4000 روبل اوشک دو میشود ای رقمی 3 میریم همه کنه اکنه بوری رفتیم داشتیم هیچ کنه میدروی شیپالانگو سه دا ازمینیان یک دست ازمینیان نکنیم قبول اکه سه رکه ازمینیان نکنیم بهترین کنیم اگه گپ چند سومیشه رقم یشت کنه گیره ایستون ولی اگر رقم اکشه گفته میگیرم چیز زیرون که نصیبم بریم افتوی من کلم میزنم 4000 روبل اوشک دونش مشتوه رقم 3 میره شیپالانگو وقتی که شیونه این قدر شدن اومد بسته شونه یا بلگه شیپالانگو میشونشه یا بلگه که ما بلیفش میکنیم کلم میزنم اوشک دونشه همه کنده بربوری رفتیم رقم 3 شیونه همه کنده بربوری رفتیم میمونه شیپالانگو میبریمشه میریم رقم 3 کلم میزنم 4000 روبل اوشا 3 6 1 3 6 1 3 6 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 با 12 میمونیم اکای بیروجون شین اکای احسون شینار پول دو مدکلی ما میریم رقم 3 کلم میزنم 4000 روبل اوشا رقم 3 20 رقم 6 20 رقم 1 گوشه شیپالانگو 10 آنا شیرنار بوارا جون بوارا رقم 3 20 اومده رقم 6 20 اومده بوزمین وارش ده 10000 مرامت کنی وارا اینا رو بینمی
دازور شیرنا وارا میده آن که کی میدروه کی دیل گردا دورات بدروه مرحمت کی میفروشه کی کوش بانزانا مرحمت میرین شیپانگو دالشی وارا کدا شیپانگو رقمی 3 و رقمی 6 یواشا ای office بخوام چه واراش ده کی میدروه شیپانگو وارا 2000 یاگون کاساسه 2000 یاگون کاساسه وارا درو 2000 هیچ کنه میدروه شیرنا مینویسیم ندروه شیرنا چنیم آن اکای بختو اکای احسان اکای کیمون اولیم جون شیپالان اکای ما شمور اکو تقسیم تون کنیم یا که بکشیم اکای اولیم بو کنی پاپ کنیم یا که بکشیم اکای کارتارا کنی بگوین شیپالانگو پاپین یا که بکشیم کارتارا کنی بگوین شیپالانگو کارتارا بکشیم یا که پاپ تون کنیم اکای احسان چی میگی؟ اکای احسان اکای کیمون اولیم جون شیپالان کنی اکای سپان کشید نه سوخان کنی سویگو رقمو بیو بی کسی گیرن شما اکای احسان فتاکی کش قبول اکای رقمی 3 یکم واراش نشون داده شیپانگو یا برگه میشه چه رقمی 6 میرین قدم بزنه شیپانگو 4000 رو اوشک جون تو شوا اما تو دا بربوری رفتین کسی بزنه شیپانگو اوشاشا قبول اکای اولیم جون فتاکی کش آنت میرین شیپانگو قدم بزنه 4000 رو اوشاشا هیچ کنه میدره وارد 2000 هیچ کنه میدره میره شیپانگو یا برگه شیپانگو لفتش میکنین قدم بزنه اوش شوا باید اکا کسی بزنه اوشک جون شوا یا برگه شیپانگو میشه رقمی 6 میرین شیپانگو میبریم رقمی 6 یکم رقم 3 واراش نشون داره 6 3 6 3 6 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 نشونه رفتیم ریس بالا که میریم رقمی 6 رقمی 6 رقمی 6 20 رقمی 3 رقمی 3 19 شیپانگو بردی رقمی 6 اگر اوشما میگیم 6 با 20 زده میریم رقمی 7 هم کسا در جاکمون نشنیم اگر ایسونجو بگو اگر رقمی 3 پافتوره که یک پاس میریم داشت اگر اوشما میگیم 4000 رو اوشک جون شوا او شیپانگ هم کسا در جاکمون نشنیم میریم داشت شیرنا اوزی یعنی اگر ایسونجو پافتور شیپانگ اگر ایسون دیدیم توز اومده نیکی پاده یکش نومده یا گلید گشت نومده که خیلی نصیب تعالی اگر دانسیز زن آن اکو ما خوب نردیم اگر رنجون شما ده خیلی رنجون شیپانگ شما دی میریم شیرنا شیپانگو یا 5 میز دیگه بوزی میکنیم شیرنا ایفی را میکشیم و نصیب شد بعد یابه شیپانگو میبریم و تو منه میگوته میزنیم قریب 12 سالش شیپانگو دایفی را دودار نمبر 12 سال 12 سال میره شیپانگو رقمی 7 کاده میده اوشوا رفتیم اوشوا میگیم اکرام و پا میز دیگر شیپانگو بوز میکنیم با شیپانگو جنباتش میکنیم شیرنا چی گفتیم اما کسا خو میریم با همین روز بقواتی بالا اکر ایسونجو پافتون میریم اکای محمد جون رقم 5 اکاجو من اختار شیپالانگ 200 نمونه اکای جون شیرنا 200 اومد اکر رو افتادن میشیم در نصیب نبوده شیپالانگ پاپ میکردین میشیدن یکی گفتین که کاش 100 نمونه اکای بختوار شیپالانگ او شدیم اکاجون ما اکای اولیم جون شیباشه اخر اکاجون ما 200 دوشته 4000 او شیپالانگ اکای برجون اخر اکای او شدیم شیرنا رقم 14 اختای گیرستگی مکای
اگه اولیمجون شیپالان رقمی 6 7 ایخته اکن 6 7 ایخته میریم رقمی 7 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 12 ای بچه چیه پر رقمی 6 رقمی 6 20 آن شروع نار یک حدیثت بیش دای رقمی 6 20 اومده رقمی 2 20 اومده رقمی 1 20 اومده بودیم وارش شیپانگو و رقمی 2 میریم مرحمت کنین شیرنا 300 روبلی وارا بگیرش کن یکی مزور شیپانگو مرحمت کنین بدروی کنی کی میدروه 20 رقم 1 2 6 وارا کده آن که میرسه شیپانگو کی وارا میدروه وارا جون شده بو وارا جون شده شیپانگو بو وارا جون میرین شیرنا وارا کده شیپانگو رقم 1 2 6 میرسیم شیرنا کی وارا میدروه کی وارا میدروه اکای محمد جون بیا اکای خطی اکای احسان 100 روبل دور اکای یا رقم بگیرین بکشین با بامی جنباتش کنیم اکای یا رقم اکای هر تون پاپ بگیرین شیپالان انا 100 روبل اکای خود دوری 100 روبل اکای احسان با همین کنا شیپالانگو بکشین با بامی جنباتش کنیم این روزا دیگه هیچ کپل نداره با همین عبودی محمدی جنباتش کنیم چی گفتین اکای ما اکای احسان جون چی گفتی اکای روزی شیپالان او بچه اکای احسان تو پافته زاشی اکای دو تا رقم میگیره چی اکای محمد جون شیپالان چی گفت اکای محمد خود اکای 200 روبل دور شیپالان یگان تجربه وارا میدروی سه پافتون گفته میرین شیپالانگو اکای احسان شیپالان رقمی 3 را درو وارده کی با میدروه وارا هفته گرفته اکای اولیمجون رقمی 7 گرفته میریم اکای اولیمجون شیپالان رقمی 7 گرفته با کی میدروه شیرو نه اکای محمد شیپالان رقم 5 aydı میکشم اکاجل ما اکای اکسانجو aydı رقمی 4 5 مخوری مودا کی میگیره شیپالانگو رقمی 4 5 رقمی 4 5 ما کی میگیره شیرو نمی‌نویسیم رقمی 4 5 او اکای محمد جون شیپالان جواب میتین شیر نه 5 بگی اکای احسان 5 بگیرون شیپالان اکای احسان هم 3 هم 5 که اکای برجون خوش اومدی شیپالان اکای برجون رقمی 4 مخوری میدای قبول اکای برجون رقمی 4 اکای برجون رقمی 4 اکای ما اختار راکت تکین شی باشه پول نمونده اکای بیروز اکای محمد جون شیپالان محمد رفی همه اکای ما اودام کی پرز اکای ما جواب میتیم مخی با خفگینی نمیشه شیپالان با خفگینی اصلا نمیشه و هم اون تبوگ اکای جون تا نمیگیریم مخاطبین ما نوار بوگ اکای جون نمیتیم برو میریم شیرنا هم از رو ماده شیپالانگو کاده میزن اوشک جون شوا شیرنا من دیگه سنگی چون هم دیده مسک تماشا داریم یک جواب نمیتیم این خوب نیست شیپالانگو نه وقت اختون نگیرین شیرنا نه وقت بور نگیرین نه وقت بارداره تست جواب میتیم شیپالانگو تست میریم داشتیم چی میتیم محمد جون نابد بینیم میخش اومده که میریم رقم دو شیپالانگو کاده میزن اون شوا اخیر بیجون راکت هم میکنه وقتی رقم دو شیپالانگو کاده میزن یکی مزا اوشک جون شوا اما کنده کنه بولبولی پس ازار شیپالانگو اوش شاشه رفتیم به رقمی 2 میمونه شیرنا میبریم 3 تا تقسیم کردن شیپالانگو رقمی کاده میزه اوش شاشه اما کنده شیپالانگو بولبولی نارتون بیدیم یا اکوی ما شیرنا نارتون بیدیم خوش اومدین اکوی ما میرین دارشی اکای احسان جون شیپالان او اوشتیم اکای جون من 500 پافتکه 100 شکه او اوشتیم اکای اولیم جون رقمی هفتکه درواده 4002 شکه 3700 میمونه میرین دارشی اکای برجون 300 پافتکه رقمی 4 درواده که او اوشتیم میرین دارشی شیپالانگو رقمی 2 رقمی 2 30 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 22 زور اومده رقمی 5
رقم 5 11 که ایسون روزکت دست نداشته چی رقم 6 رقم 6 30 رقم 7 رقم 7 31 وارد جزیر کرده که رقم 1 رقم 1 10 شیپانگو یک حدیثه تیبه اومده رقم 2 30 رقم 6 30 رقم 7 31 شیپانگو بر بودی رقم 7 اگر اوشا میگیم 7 با 31 اگه بخیجه اصلا نشون که بعد همین چند تکل یخیه آمد کن گرفتشه این خیلی تقسیمش میکنی فهمیدی؟ میره شیپانگو اوشا میگیم اکره اکه ایسون شیپانان همجادی اکه جمعه اکه بیرجون همجادی کنید سخن کنی شیرونا اکه محمد شیپانان همجادی اکه محمد با همین جنبات کنیم بگیم اکوی ما چی گفتیم؟ با همین جنبات کنیم یک کنخواه شیپانان گفت 500 روبیل کنیم کدام میزن شیرونا 3000 روبیل شود کدام میگم پس بوش فرمادگی نبوشه شیپانان گفت 500 کنیم کدام میزن 3000 روبیل یا تو 300 یک کن بکن پس میزن اوشا چی گفتیم شیپانان گفت بریم همون فاکتوره همه بوزی میکنم همه بوزی میکنم قبول اکوی من میریم بوزی بوشن که من میریم بوزی سونه خیلی نمیکنیم میریم دست شکوی من کسی میدن اوشک جون شد همه کنه ببور اکای بیرجون فاکتوری اکای بیرو شیپالان اکای بیرجون فاکتوری اکای محمد جون امجادی که محمد جون فاکتوری میری داشتی ایرخمی اکای بختوار فاکتوری اکای بختوار شیپالان قبول اکای بختوار امجادی اکای بختوار جون میمونه شیپالانگو میریم ایرخم یک اکای بختوار شیپالانگ امجادی اکای بختوار شیرنر اکای محمد جون شیپالان جاونا تاکا جون ما پول تبای کنیم ایسون جون 500 اومده اکای من 200 موندگی تاکا بگیریم یا نیم کنیم قبول اکای بختوار جون راکت کن شیپالان جون راکت کن که پول تمام شده که میریم در شیرونار اکای رقم 5 رقم 5 اکای محمد جون اکای محمد جون شیپالان اخیر اکای ما 200 دوشه که نمونه میریم در شیرونار اکای جون قبول اکای ایسون شیپالان که ایسون شینا رقمی 3 اخیر که جمعه اخیر اکای 400 نمونه میریم در شیپالانگو اکای بختوار شیپالان رقم 1 اکای جمعه اخیر شینا کنیم اکای اخیر بینم آنا لالایی اکای بختوار جون چانس پافت اکای بختوار جون کنی بگو اکای بختوار میریم اکای بختوار اکای بختوار جون شیپالان جون نمیتونیم شیر نه اکای رقم اکای جون ما 6 شیپالان 5 میریم دارشی اکای بختوار جون پاس بویش شیپالان جون پاس بگو اکای مون دارش بریم میریم اکای بیرو شیپالان رقم 4 دو اکای جون ما اختار 200 پافت اکای جون ما اوش دیم میریم دارشی اکای اولین جون شیباچه رقمی 6 7 اختار خیلی بختوار جون پس بگو اکای جون من خیلی اگون کازاتیم شیپالان میدونم اکای جون وضعیت مورم بفهم اکای شیپالان وضعیت مورم بفهم اکای سات کویز اکای ما اکای رنگ گریم اکای کوی روز کورو کداگی مونا دکون اون روز چو میزنم میریم اکای اولین جون شیپالان 3700 شیپالان دوشت اکای کیلوسی آنا کیلوسی یک نیم از اکای 5200 میشه شیپالان 5200 بریم 3700 کیلوسی یک نیم از 5200 میشه که 5000 اود نمونه شیپالان